کدوم هم وقتا خوش شده. کدوم هم وقتا خوش شده. میرم کدوم هم اون مدرن رقم گشته. هم وقتا خوش پلنگو زنده و سربلند و خانگو دوشیم. هم وقتا شما کدوم هم اون میگیم. کدوم هم وقتا خوش پلنگو زنده و سربلند دوشیم. میرم داشته او شوی پلنگو. گل دبوله تریزر کسی همون اسم خوش میگذاره. کدوم مدرن شوی پلنگو رقم گشته. کدوم مدرن رقم گشته. هم وقتا شما کدوم هم.
וההוא הקדונו לקחם ישרנה. הקדונו מדו עקב אחתו. או עקב אחתו אחשון ישרנה. הקסח שון ישפרנגו. הקדונו לקחם ישרנה. ההוא מגמל הקסח שון ישפרנגו. הקדונו מדו לקחם ישרנה. הקסח שון ישרנה. הקדונו הקסח שון ישרנה. הקדונו מדו לקחם ישרנה. הקסח שון הקדונו.
میرم اکجون هم اکساخشون شده نه. شده بدون اکام اکجونو. میدونم اکجون اکام اکجون شده نه. اکجون هم میدونم اکام اکجون شده پرنگو بوزه سال میکشه نه. او مگه میری. هم اکساخشون شده پرنگو. زنده و سربلند و خانواباد میشه میگه میریم داشاو. او میگه شده میرم اکسا. او میگه شده میرم اکسا. زنده و سربلند و خانواباد میشه کلام اکساخشون شده پرنگو. نه تو میشه او. آباد میشه اکجون هم اکساخ شده. میریم اکجون میدونم اکام میگه شده پرنگو میدونم اکام میگه بوزه سال میکشه نه. هم اکساخ شده. زنده و سربلند و خانواباد میشه شده نه. زنده و شکجون هم اکساخ شده که شیرین هم میدونیم اکام میگیم اکجون و اکام میگیم بوزه سال میکشه شده نه. اکجون میدونیم اکام میگیم بوزه سال میکشه شده پرنگو هم اکساخ شده. او میگه من شده نه. او زنده و سربلند خانواباد بشیم. اکجون میدونیم اکام میگیم زنده و سربلند خانواباد باشیم. هم اکساخ شده اکجون و اکام میدونیم اکام میگیم شده پرنگو بوزه سال میکنیم.
میریم اکادمی رقم میگیریم شروع. اکادمی میدونیم رقم میگیریم شیر پلنگو. شروع میدونیم رقم میگیریم. او اکای جمشید شما اکای جمشید 5 اخیر تو دکتر اکا یه بچه شاو که جوشی دیگه نیومدی. اکای جمشید چی بشه نه. هم اکساق شما اومده این دوستان میگیریم. ای سوز اکای جمشید جا انسان میگلند بازو خوب خیلی اوکی. آی خود کوده خدا اکای جمشید کوده خونه داشتین اکا میدونیم رقم میگیریم شیر پلنگو بوزه ناو ساکن افیر ناو ساکن رقم میگیریم شیر پلنگو. اکادمی میدونیم رقم میگیریم. این işlek. خونه داشتی یوم başka. میدونیم اکا رقم میگیریم بوزه سر میکنیم اکادمی رقم میگیریم بوزه سر میکنیم. یک ساعت پاسکور. Taki Damask'ı که دکی ساعت داماسکو 11 شیسه. اکا لیتین سلام علیکم خوشم اکا. Dobro požalovat. میشه میگه میدونیم رقم میگیریم شروع بوزه سر کنیم بچه ها میدونیم. ای اکای لیتین باور میکنه که شاو افیره کشتم وقتی اون چخون الان خون بودکی ناخیستم دیگه هم قدی من بود تانش نمیرسی. او اکای سفر بک شما اکای سفر بک شما اکا داریم رقم میگیریم ما باور کنیم تو ساعتون 2 3 میشین 12 میشین اکا یعنی اون من خومه برکی من خوش کنم یه وقت دو اکای سفر بک شما اکا رقم میگیریم. تاگلود دارم میگیریم در اکای یوسف اکای گردا اکای گرد اکامی ده دواتسان نویسته 1440 1300 میمونم. بریم اکای جانشجا 5 اختنش اینا او میگه میشه هم اکثر شما دوستان آینه یک اکای سفره که چور اگه گاو میده نه اکای سفره رقمی چور اکای سفره رقمی چور میریم دالشی اکای جانشید رقمی 5 اکای جانشید رقمی 5 میریم دالشی. یک سه هفت شش اکادمی میدونیم رقم میگه شروع نه او یک سه هفت شش شروع نه ای سیداست والا موسین شای پلنگو میگن که دوستان آینه یکدیگرن.
عکو بدون رقم میگه شیر پلنگا که جمعشون 500 فرانک شینه. اکای سفاربرگ 600 فرانک دستان اکای جمعشون 500 فرانک 400 میریم. عکو بدون رقم میگه شیر نه. او کوه که جمع دو یا رقم میگه شیر نه چیه میشه؟ رقم میگه میفیل سال میکنه شیر نه. اکادون رقم 1 7 6 3 خورده بدون میگه شیر پلنگو. 1 7 6 3 خورده شیر نه بدون رقم میگیریم. Evet akar gir gacı okşun aka. Akar gir saat vuruz aşağı iner. Fik yavaş inek şey falan ama saat vuruz aka. Şuna da akacağım. Merim au میگه şey falan میدونم رقم میگه şey نه میدونم رقم میگه رقم 1 7 6 3 خورده اکو. آمدم اکای سفر جام aşağı iner. Hamma kasa hoş omadیم. Akar gir saat şey گفت تلوسون پلیجای şey نه. Heyecanla bahar şurası tukaymi oy. Akoliu divik divik yapo. Ya elhamdülillah خدا شکر. میره شیرین اکادمی میدونم رقم میگه شیر پلنگو. دیلا میگه بریم. بچه بودیم یارو کجاشون ساعت دارم. 24 olmuş değişti mi? Şükür baş şükür. میریم اکادمی میدونم رقم میگه. پوچم yanımı daha değil tek. پرنسس سلام علیکم. من پات زنده ای. خرید پات بلد گریم گفتیم تو مورد جنازه تا خوندنی بریم. علیکم سلام علیکم سلام. میدونم اکار رقم میگه 7 6 3 سوزی خوبه تا سلامتی ها سوز چین. پات زنگ نزن تلفن رو ادامه نمی باید دوری. پات چیخه باشه نباشه. یا وقت دوست ما بودی خواترش این وقت دو تو این دختر چی بان ازمشون بریم. اکا میدونه شیر پلنگو. پات صدقه و دمگری شوی. پایا ادام زنگ میزن پات آیتی دمو اگه اون چی نرسه خون بگیم در تویکسان باشه خب بگیم پیشید بریم. برای آهول پرسی زنگ زنیم پات تلفن رو نبارشه کسی خیلی ایدی نخوی. میدونم اکا رقم میگی. یک 3 7 6 خورده شیرینه. اکادمی میدونم رقم ها پر میکنیم بوده سر میکنیم شیرینه. او یک 7 6 3 خورده شیرینه. اکادمی رقم یک 7 6 3 خورده شیر پلنگو. اکا رقم گیر مرحمت شیرینه یک 7 6 3 خورده. اکادمی نمیر ادین سیم 6 3 خورده.
میدونیم اکاجون ما میدونیم شیر پالانگو میدونیم اکاجون رقم میگین شیرنا اکاجون رقم 1 7 6 3 خوریه هیچ پرنسس هم کپو یا اون گپ چپ نیست کیف آخرین تاجیکستان در خیلی تاجیکستان بود که نشد در تاجیکستان سونا باشه از باید جمعی به جنگل اکو 1 7 6 3 خوریه نه که فاخته که میدونه رید کرد که خیلی کنگو او در اینجا بود ها ماسا میدونه سال تو بگم میزنی یا هفته یا برده هفته یا اکو 1 7 6 3 خوریه اکاجون رقم 7 6 3 خوریه نه میدونه اینترنت سوزه پل ترمز توی اکو 1 3 7 6 1 3 7 6 پایان فاخته فایران که دیگه صاحب شو بگی اکاجون میدونه رقم 1 7 6 3 خوریه شیرنا اکاجون میدونه شیرنا توتا و این دوستا رو گونه که کارتوی مور گیتار رو فراموش نکن شیرنا میدونیم اکاجون رقم میگه شیر پالانگو یک هفت شش سه خوره شیرنا اکاجون جو شو اکاجون اکاجون جو سه رقمی شش رقمی سه گاب نزد کخشون اکاجون اکال امروز سه اگیر تا اکال امروز رقم 1 7 اکال امروز رقم 1 7 اکال امروز رقم شش رقمی سه میرن دارشی رقم 1 7 رقم 1 7 شیرنا میرم اکو رقم 1 7 خوله شیر پالانگو اکال امروز رقم 1 7 کدوش میگه شیرنا اکال امروز شش سه اخیر شیر پالانگو هم اکساخشون شیر پالانگو زنده و سربلند خانواده‌شون ای او میگه میره شیرنا 1 7 خولی مونسا 1 7 اکال امروز رقم میگه شیر پالانگو اکال سفره هفته دیگه اکون اوز نیم اکال علی بیجون اگه گام نشیدن تو اکال امروز خدونه خمیگی شیرنا نه این اکساج که جامشوجه بچه نه جامشوجه سیلکا نه پارت بود خدوش پارت شیرنا نه اکالون تو برای اکال جامشوجه بودن بوده بریم اکو رقمی اکا اونجا پارتین ساز میکنه رقمی اینا نه اکا سفر وقت هفته کن بگی گرم نیست یک هفته کن اخیرشونه این هفته کلی تویست اکا اونجا هزار پارتا میریم اکا اونجا هزار پارتا 800 رو لیگه شونه اکا جون هم اکسا شو میدونی رقمی گشه پانگه رقم خولیه اکا جون یک تو سوال میکنی تو در کدوم باشه نه رقمی کشه
همه دا بول همه دا پشنوی میریم دارچی اکو رقمی مرحمه رقم یک 7 دیگه مثل روزی کشوری نه اما اکثر شون شیپالانگو زنده و سربلند و خانابو بشن توی در این خونه و بورک شما گیریم او زنده و شیپالانگو توتا بودین دوستان گونه کنید دوستان مهربون رو کنید در جهان میدون سودان مشکل هست سودان کنید کلو کسان رو کنید میریم اکو رقم یک 7 کلا شیپالانگو اکو ولد سلام که تو در کلم بودم رقمی قدامه رقمی باشه مرحبا رقم یک 7 باشه میتونه باشه تا که سفر بمیتیم من در سالا تو دارم کشیدم تو در کلمه رقم کشیدم تمام رقم دوم شیپالانگو من کشیدم هم اکثر شده شیپالانگو زنده و سربالا مثل اکو رقمی باشه مرحمت کشیدم اکو رقمی باشه مرحمت شیپالانگو رقم یک و خله 7 کنم دیگه نمیتونه که در رقم گوشته برای چی و در بودی کشیدم اکو یک لایک میده بوده دوم کشیدم هم اکثر شده اکای گرگ همجا شیران شده هم اکثر شما اکو رقمی باشه مرحمت کشیدم زنده و سربلند و خانابو که توی در این خانه مبارک هست نمی درگه بگردی نمی درگه بگردی این نشون او اکثر گرگی ما میجوده شده اکثر گرگلاجون دا اکثر شده نمی اکثر بیخ میره بسته انا كمان اكاي گرگ شیپان 300 منخجون اكاي سفر اكاي 4 دوستاد اكاي 100 منخجون میریم دارشی 7 تا اختار داشته گاب نیست اکاي جمعشه اکاي 5 400 اکاي لیر اکاي 600 800 اکاي رقمی باشه مرحمه رقم یک خوله بعدی که 7 خوله شد رقم 2 20 رقم 3 20 رقم 4 12 رقم 5 شینا 20 رقم 6 11 رقم 7 22 رقم 1 شیپالانگو دا شده بو رقم اکای سفر جو شاشینا میره داشت رقم اکو رقمی باشه مرحمت شده رقم میگه موزه کار میکنه رقم او شا اکای سفر کنه معلوم میگه میره شیپالانگو هم اکثرشون شیپالانگو زنده و سربلند و خانابوشون توی در این خونه مبارک شد پرینسس هم میگه اکم بگید گرد زستانجون یک اکیز زستانج اکی تاکید او میگه شیپالانگو زنده و سربلند و خانابوشون توی در این خانه مبارک شد میگه لبگردی او میگه افتدار شیپالانگو یک کمیسین در پرینسس ها میره داشت تو داموز بچه ها میبینه شیپالانگو سیلکه پاکنه که معلوم پای خوش میشه ببینم میگه شده تکوی ایتا با همین کانال جویدو میگه با همین کانال از اپلیکیشنی اومدن اکای گرگ 200 گرم شد اکای سفر بیک شیپالان رقمی 74 شیپالان 500 گرم اکای جمشه شیپالان 300 گرم اکای اولوژون شیپالان 600 گرم پرینسس جون اکتا کدام گیشت شیپالان من داشت رقمی 1 2 3 4 22 اکای شهرام شو اکجون رقم 5 22 رقم 6 11 رقم 7 20 اکو وارش شیپالانگو 300 روبلی سلام پرینسس روی که اوش هم میاد خراب نپرجی هم میریم وارش اکجون ما وارم میده هم اکساق شون اکجون ما زنده و سربلند و خانابود بشون شروع میریم اکجون رقمی 4 و رقم 5 برکار اکای گرگ رقمی 2 میرین دالچی یک پاس گاب نیست اکا اونجور 600 شیران دو خود رقم کجون دو رقم دوش شد میریم اکو وارم دو شیپالانگو 7 پاس گاب نیست ادامه بین ایمدو مرحمه بعد اکو رقمگی باشه رقم تونتون دا بودی پراسان شیرنا اکا اونجور رقم تابدو شیرنا اتاکای گرگ اکای اونجور رقم 6 رقم 3 گفتن گاب نیست میرین دالچی ادامه بین ایمدو رقم یک 7 خورم دو شیرنا اکو مدون رقم یک 7 دا وارم گیم شیپالانگو او میگیم
اکو رقم یک هفت دواره سه‌شنبه خالی مونده تا شیرین هر پرینسیتا پول نمکن اکو رقم یک هفت دواره 300 خونه دابوجم رقمی هفت باقی ما دیگه خالی میشه گوشه رقم تشه پالانگو برید و کدوم بدون شه پالانگو زنده و سربلند و خونابو بسرکای شه پالانگو بدون و کدوم هم اکثر شده دوستان آینه یک دیگرم نبگری جا بگری نبگری لومن دارد پول نشیگه آدم پرینسیتا پول دنیا تا دست همین شما خونی باشه یا شما کدگین میرم اکادمی ما هم اکثر شه پالانگو زنده و سربلند و خونابو بشیم نره چون اصلا میشه پلنگو 5 6 2 3 4 5 6 2 3 4 5 6 2 3 4 1 2 3 4 5 6 اکه فاهم اونش میگه خشگالو تای توسکه میگه پا پوپویست میگه اکه اگه شه پلن صد پارتا که اولویو اومش کدوم ده هزار اوشا شدن ده 1200 اوشا بریم او بود بوری آماده 1200 کدوم ده اوشا شد اما اصلا 5 5 10 شش اکه اولویو 6 20 ده اکه گر ده 12 3 11 5 شده این وظیفه نسبت 5 اکه جمشه بیایی ده رقمی 4 22 اکه سفر بجو و شاشه ده هستانی کرتا بود ازلیت پاتون میشه رقم 5 اکه سفر بجو 1200 بریم اکه او شو اکه سفر بجو اکه رقمگی مرحمت بدونیم رقم بگیریم شده نه اکه رقمگی بدونیم رقم بگیریم شده پامنگو اکه رقم شمیتا ای 5 کشیم که جوان من دارشی من دارشی هم اکثر شده شه پالنگو زنده و سربلند و شده نه گرگل پافتو گرد اکه گرگل جون اکه اولینجون پافتو شده اکه رقمگی مرحمت بدونیم رقم بگیریم شده پالنگو ای 5 کشیم 4 نشون داد 5 میلیون فکر ما میری دارشی 4 نشون داد که اکه اکه 4 نشون داد میری اکه رقمگی مرحمت رقم بگیریم شده پالنگو من با ما نه که اشتراک کپو کن تو برای دانشجویان هم از تحت کنترل گذاشته گفت اکو رقمگی باشه مرحمت شه پالانگو رقم بتیم بریم هم اکثر شده شه پالانگو زنده و سربلند خانه آباد بشیم توی در این خانه مبارک بریم دارشی اکه اگه شه پالانگو اکه سفر شه پالانگو شورتا علا 500 داشتی 1500 گرم اکرم دو کارتا داشتی اکه جامشه شه پالانگو 200 دیگر نشینه اکه اولینجون شه پالانگو اکتا میتیم پرنسس خدا بیاد آقا نمونه رقم یک میریم اکو رقمگی باشه مرحمت اکه اولینجون اکتا میتیم اکه اولینجون اکتا میتیم میریم دارش اکو هم اکثر شو اکو رقمگی باشه مرحمت رقم میتیم شیر پالانگو جایدون دستون نامدیست پردنهای دست نیست استخفرالله زنگه بسید چیه؟ اکه اولینجون اکتا میتیم شیر نه میریم شیر پالانگو هم اکثر شدیم اکو رقمگی باشه مرحمت رقم میتیم شیر نه کی جوش پرنسسا کدوم وایش رستورانش نام شو اکه اولینجون 400 پاسه 200 رو دیگه شما میریم دارشی پرنسسا آد نونه کجاش رفتم دینا موشی بود میرم اکو میکه پاشه پالانگو رقم 5 5 10 اکه اولینجون آمده شه نه کجا
نه اوتی هیستوری او اکه علی بای خوشم کنه رقم 6 بسیار ها هیستوری خوشم دادن رقم 7 22 رقم 1 31 رقم 2 بسیار رقم 3 20 یابس رقم 4 10 اکو بو رقمی یا او شامی رقم 2 هم اکثر خوش فرانگو زنده و سربلند و خانواده‌شون زنده باشه. او میگن اکه علی بر شما رقم او شاف الدخترا ببین دار شده رقم دوم میگن رقم 1 نمیدونم اینا یاد دیگه که رقم 1 چه میزنن ها کجا اومد داد آها ايش واخا ما تو ما خدت ثلاثه يكفوا في رقم 1 رقم دوم میشه فلان و هم اصلا شوی فلان رقم سه اکا اونجا فقط شینا اکا میدون رقم میشه فلان اکو رقم باشه مرحله رقم 7 هم اکثر شوی نه زنده و سربلند کنه باشیم اون میگیم بریم اکجا ben şuradan takılma hiç soraktım. Belin siyerliğinden sormuş inşallah. Arka olunca onu bağışladı. Tamam arkaya gördüm arkaya şeyler. Arkaya gök şey falan ana. Dışarı sesler şeyler. Beni darşı. Arkaya sefer rakami hafta rakami çoğul. Ana kadın bak o şey hazır sesler durum dikkat buna şeyler. Arkaya camşacağım oğul buna şeyler. Arkaya camşacağım sesler dikkat buna. Arkaya olunca oğul buna şeyler. Prinset karta da pansal dikkat buna. میریم اکادمی ما هم اکثر شون رقم میشه فلانگو رقمی 6 رقمی 2 بسیار رقمی 3 که اونجون بسیار رقمی 4 20 رقمی 5 11 رقمی 6 11 رقمی 7 20 رقمی 1 10 اکو رقمی 2 رقمی 3 برای که مرحمات تصادفی برای میدونی سویبو رقمو هم اکثر شون شه فلانگو اکادون برای میدونیم سه سال رقم یک رقم دو وقت ادامه بین ایمایدو رقم گیر باشه مرحمت اکادون رقمو خولی هم شده نه دوباره از خولی میشه میدونیم اکو برای میدونیم شه فلانگو رقم دو رقم سه برای که شده نه دو سه برای که اکو میریم اکا جمشید اکا سفر بجون نمیدونیم شده نه اکا جمشید 5 میریم اکا جمشید رقم 5 اکا سفر بجون رقم 7 رقم 3 و اکا قهرمان شما اکادون 7 3 اکا قهرمان رقم اکا سفر رقم 7 رقم 3 اکا قهرمان رقم 1 دوباره میریم اکا قهرمان رقم 1 دوباره میریم دالشی رقم 6 خیلی اکا اولوجا همش پول کردم اکا مشینا میریم اکادون ما کدوم میدن 1500 شاه اکا قهرمانجو رقم کشیدن شو اکا قهرمانجو زنده و سربلند و خانواده‌ای شاه شما خودمون بتشیره نه اکادون رقمگی باشه مرحمت رقم 6 دوباره پول اکا هم بتش دکی بودم اکا اولوجا مشینا دکی بودم اکا رقم 6 اکا شینا اکو رقمگی باشه مرحمت رقم 6 دوباره سپردولا خوله اکادونو او میگه بریم هم اکثر شدیم دوست آن بوششگی در دست دوست در پریشانی و در درماندگی او میگه میریم اکثر جمع شدم و اکثر جمع شدم پول میگه شینا اکو رقم 6 مو خوله شیپالانگو دوباره 600 دوباره 300 دلار میریم بعد اکثر جمع شدم 100 دوش شینا میریم همه دا بود بوری رقم دل نشانه اسم 6 هایش کنه گیریم میریم 1500 شوا یک دو سه اکا جمع شدیم شیپالان 500 پاور شینا 300 روبل شینا میریم اکا سفرهای شیپالان 700 روبل دیگه دونا اکا قهرمانجو شیپالان اکا قهرمان خود 300 پاور او نومل شینا میریم اکا قهرمان اکا و هم اکثر شون شیپالانگو رقم گیره باشه مرحمت بادی برای رقم خوله اکا قهرمان شینا
میریم همه در برد برید، همه در پیشتری میریم. اکه قهرمان اومده شد اکا هم اکثر شد یک لایکی میزنیم. اکا رقمگیر اومدی برای رقم خوله. رقم 1 10 رقم 3 10 رقم 4 22 رقم 5 30 رقم 7 10 رقم 1 22 رقم 2 22 رقم 5 باشید او شمایو برای جزیل که اصلا کارکو میریم اکا رقم 6 3 و 6 پاس اکا اولونجا اخشان شیدن زنده و سلامت باشه کدوم از او رما اومدی جنگ گیدی میریم اکا رقم راکت همی که ما بوده نه ساکت کدوم رقم کنشیدن اکا گرجون راکت همی کنشیدن میریم اکا رقم 3 6 انا رقم گوشا 7 میریم دارش کدوم ما هم اکثر شدیم اما اکه قهرمانجو شما کدوم رقم 3 و 6 کلاه اکه علیمرود رقم 3 تمام اکه علیمرود رقم 3 شیر پالانگو رقم 6 رقم 7 تماش رقم 7 میتیم بریم اکه گرجون رقم که در رقم سرخه بوده نه سرخه دیدیسی که نه خود بودن میرین داشتی هم اکثر شده دوستان اوینه یک دیگر میگیم 15 رقم 6 اکه جانشد او شاشیدار هم اکثر شاکر علیمرود شاشیدار رقم 3 خیلی میریم اکو رقم 6 مون خوره 12 خودم 9 5 بودم شد اکه گل شیرپران اکادمی پارتن شیدار 400 میریم دالشی اکه سفردون شیرپران 500 اکه جمشید 1700 و 300 داشتی اکه اولیجون شد اکادمی اکه علیمرود رقم 3 رکتا اکه پرنسس بونو 400 دیگر میریم اکو رقم 6 خوله اکو مرحمه بدیم رقم میگیریم اکه علیمرود پاک تا زنده و شکل 400 tamam اکه علیمی گریون تو 500 بهمش ستوب میکنه شینا برای کی دیدیس که فعلا سال کنه من اکه علیمرود شیرپران 400 تا 300 دیگه دونا او یا رقم پاس این خوله اکه میدون رقم میگه شیرپالانگو نه تو میشه پالانگو زنده و سربلند و خانواباد بشین یک میبینید زیاد و خیان که اکه علیمرود بود اکه جو اکه رقم 6 مون خوله اکه رقم میریم رقم 6 22 من داشت اکه من رقم 7 11 رقم 1 20 رقم 2 20 اکه سفرجون یک شده شده رقم 3 32 رقم 4 20 رقم 5 10 اکه بو رقم 3 و شده رقم 4 شده هم اکثر شده بعد اکه جانشجون 300 دو شده 1700 مو کرده بودیم همگی 1700 کرده بودیم در ماشین ویگیش 1500 به رقم خلو شده اکه رقمگی مرحمه رقم میگه شده هم اکثر شده پلنگو زنده و سلامت باشه رقم 3 در رقم 4 بریم هم اکثر شده بدون اکه رقم میگه شده پلنگو دوست اون باشه که گیر دست دوست در پریشانی و در درماندگی میریم اکه رقم مردم که جوشه شده پلنگو مردم سه در رقم 4 تو پس میکشه میره دارشی اکه رقم میگه رقم 6 خولی یا میریم سه در رقم 4 میشه پلنگو تمام اکه جانشه برنز بود به پاپلوشه نه اکه هم اکثر شده اکه گیر شیپران 500 پارتوی شیران ستوب شده گناه از اکه جون اکه سفربوی شیپران 300 اکه جانشه 1600 اکه علیمرو شیپران 800 پرنسس شیردخترون 300 میره دارشی اکه رقمگی باشه مرحمه رقم 6 خولی یای میریم بعد یود با خلو میشه شیپرانگو رقم 4 11 رقم 5 10 رقم 6 10 7 20 1 20
گابل دو 22 3 11 اکو بو رقم دوشن رقم سه میشه پالانگو هم اکثر شمارین اکادون بدون رقم میشه پالانگو شروع هم بدون رقم میگم اکادونی ما او میگم شه پالانگو هم اکثر شمارین دوستان اونا یک دیگر میگم من دارش گولش میشه پرینسس همینجا تکادو هم اکثر شروع هم دوستان واسگیر دست دوست در پریشانی و در درماندگی اون میگه میشه پالانگو یک عدد با خود گیره دیگری بردوش اکو رقمگیر باشم مرحبا رقم میگه شیرین بازی کنیم شیرین اون میگه جانانه بهار شده است کوپای می آی بیون او با چوکر پرینسس اوی چشم خطه رخته سر من دو زر رقم سمیشه پالانگو او شانه که گلگا ای زنده و سربلند خوناباد بشین من دارش اون میگه شه پالانگو اکای گل او میشه اکای سفر شه پالانگو صادرگاه اکای جمشه شه پالانگ 1500 دیگر اکای الامرو شه پالانگ 700 دیگر اکای پرینسس است که تعلیم 200 دیگر من دارش Adam. Abi sağ ol da خوب میکنم 3 33 4 22 5 20 6 20 7 21 1 20 2 20 اکو بو رقم 3 او شاید رقم 4 میشه پالانگو انا کمان اکو رقم 6 5 اکه سفر بجو افیا پیش بشه نه اکادون رقم 6 5 خورده متره نه 6 5 اول با خورده میشه ای کجوش ده مردمی بودینگار ای مردم چون تربیه روزانه کم بدونن یا برونگاهی شما نریم تمام اکه سفر بگو حوضی پل ترا میشه نه نه یکنیم از اوتا بگه اکا میریم اکه سفر بگو هر در رقم پافتور اکو رقم گرو مرحبا رقم 5 6 خوله شده نه شوی پالانگو مدرم اکادون رقم میگه رقم 5 رقم 6 هم اکثر شد اکادون ای نه تو میشه نه زنده و سربلند خانوابا بشه رقم 5 رقم 6 خوله شده نه میریم هم اکثر شد اکادون ما اکو رقم گرو مرحبا رقم میگه شوی پالانگو رقم 5 رقم 6 خوله 1 اکثر سفر بدون 4 و 7 هر دو پافتور شده سه در رقم 4 میریم اکای گرجو شپران 105 شنام داشی اکای سفر شپران 300 پافتور 200 دیگه شونه اکای جمشیدی خوشان شنا اکای الامرو 700 1200 دیگه دونه بریم پرینسس 100 رو دیگه دونه اکای سفر بگم اکو بدون رقم میگه رقم 5 6 فروش شنا بریم رقمی 4 اکای سفر بگم شنا بریم رقمی 4 خرینکا صدا رقم 5 11 رقمی 6 20 رقمی 7 10 1 22 رقمی 2 22 رقمی 3 شوی پالانگو 11 رقمی 4 او شاکم یه مدار چکم میره شاکم رقم پول کردن رقم 2 رقم خولی های رقم یا پول شده نیست دیگه 3 رقم گو بودی تیزه تمام بسید تمام میگیم بین شوی پالانگو اکو رقمی 14 اکو رقمی کجاش اکو رقمی 6 5 خوله شده اکو رقمی باشم مرحبا رقمی 6 5 خولی 1 میریم دارشها و اکثر شده که زنده و سربلند خانوابا بشیم این در این خانه مبارک شد لبرگلی جبرگلی لبرگلی رو این درشیم این نه تو میشه نه زنده و سربلند خانوابا بشیم میریم دارشی
اکادون میدونم رقم میگیره شیرنا حالا اکا گرجان شیرپران 200 اکا شیرنا جان اکا سفربک شیرپران 600 اکا علیمرو شیرپران 1100 اکا پستاجون پرنسس آ ben dalşi. Du burgan xibam kartan bana miyalom minusmuş. Mardına pulsa partnerim. Akkom mesela odamı faruk meşerina. Akademi بدون رقم 5 6 خوله شیرنا. اکو رقم مرحمه رقم 5 رقم 6 خوله اکادمی ما. هم اکثر شونه زنده و سربلند و خوناباد باشه. اکو رقم 5 6 خوله. پاک پرنسس پوی قدم نداشته. غسل کردی نبودی چی روز؟ اکادمی رقم 5 رقم 6 خوله شیرنا. میریم اکادمی رقم میگه رقم 5 6 خوله ای بچه چی روز رو نیست دیروز دینا باخت و افید نبودون یا چیزا هم گونه دادنی یه بچه افید سلامتی یه بچه افید سلامتی اکای سفر میگه شگی و اکای سفر جا دادم بیویم یا اکای سفر رو اکای گجام کردی که دیگه خواهی کنم 300 شاید کم یا خود یا بخوای میرین دل شم اکساق شما خیلونو اکو میدونیم رقم چه میگه نشونه برای چی اکای گلجا افید نه ساگیم سومینوس میمون کارتا شیرنر بعد آدمی یه پاتی چو خودی آن اکای علیم اکای سفر جو اختمه 500 درون رقم شفتی بگیمه داشت 5 رقم که بگیمه رقمی چور 22 ای بود در 5 میکرد خیلی 5 20 بریم 6 10 22 1 10 2 20 3 20 آن تاک هو باش رقمی 4 رقمی 7 کوکیا کو به ایمایدو وارم دو شپالانگو چور براش شپالانگو رقمی 4 رقمی 7 پیش کنم باشه هر شاید گودن به توش براش نه بوجا odan cam kör raqam 5 qola baxın raqam yakam xoluşunmey aka gün raqam dönem tayin benim aka alimro durum taşıyna agar durum medun tayin durum oldu xəsə xarbijo aka alimro durum raqam taşıyna tamam aka gün ne boşun dur raqam benim aka alimro durum raqam taşıyna hiç kalgan sen ne başa çıkartıyoruz میریم و توی ما وقتا خوش شیطانگو زنده و سربلند باشه میریم هیچ کنن اکا گل خود بخوام داره شیطان اکا کنم مختم گنده و میشم با میریم دلشی اکا مدون رقم میگن شیطانگو وارد رو مرحمه رقم 1 6 5 3 خوله ادامه برن همه رقم 1 6 5 3 خوله در بودی پراسه رقم خوله شیطان دورم از هم میگم میریم دلشی اکو 1 6 5 3 خوله شیطان 1 6 5 3 خوله شیطانگو 1 6 5 3 میریم هیچ کنه سای چون هفت بریم 7 2 4 7 2 4 7 2 4 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 بریم اکا گیر پانتای پاتوشینا ستوپش بکنیم بریم درش رقمی 7 20 رقمی 2 10 4 20 اوش بو براش شیپالانگو اکای گرجون شیپالانجا اکای اگر دو بزرگ وقتش بکشیده با برای که 400 براش پسر میریم داشت ها اکساقشن شیرنا او میگین اکای گر بو توش بروا
بریم داشت اکر گوجان اکتا که باشه نصف بشه şeyden نمیکپون شما یکی kartdan baxdım minus meşal free aktar partnerton. Benim darşı. Tamam akar gülme partner şeyden rakam üstüne kaşıyım. Benim darşı. Tamam var boşan mı? Sağ partner gül benim darşı. Akar gülme sağ partner mikrofonu şeyden benim darşı. Au megim. Bu rakamda fark ne dolar. Ya xı toxa dolar tamam şeyden. Ana. O akar gül gələcək şeylər haqqında Trakusdakı kartdan baxdım. Minus şeyə ucuz bizdən platforma başlayıb partlayacaq ha. Hakikaten bu falan okuma baxdı. Hocam minus atırsan bozuk yazsan bir kadar. Dur rakam konuşursan, sen rakam götürsen. Hakem de askeri mekan hakem gibi. Yani tam bu falan oku şeyine. Hakem gibi geleceğim. Ben boşuna ne kapmışım. Şeyine kafana şarkıdan kadar askeri mekan şey falan. Hocam. Hakikaten düse odan bir durum var ki maksat diyatacak. Stol meşim ama elmiyor sanki. Hakem gibi geleceğim. O travmaktan fırı mekan yakacağım. Megun kartı ama minus şeylerini danim ama minus çumçan da yakacağım. Ola mi hakikaten plüme partu kadar. Vurucu iş kanesi ben çıkıp plüme kanı partu şeyine. خب پرت اومد درمایگوش پرت کنیم تمام میریم کار آدمی رقم آدمی به بزرگان اون سایه نجات میکنه اکو رقم گیرو باشم مرحمت اکو باید دیوارنج او اکه گرگالی جو پلا پارتو کفون شد تمام مخواه کجون اینا اکه گرگالی من پس کنید پلا پارتو چوبان نکن اکه اخمجو خیلی اکه اخمجو ادیش کده مدام فشینا اکه اخمجو نبودین ترسو اکه پنج باید گلال اکه خورد اکه گرگالی جون اکه اخمجو بعد دیوارن معلومه شه خوزی کشینا یا در خانم تو بزرگ که اخمید رقم پنج یک خوله اکه اخمید 5-1-6 هم خوله شیر پلنگو اکر گجون رو بوزه بین وقت دو اکر جان بوزه بارو اپیش وارد همین ویگیش بدیم چند شونه شوفی انا اکر اجا و شاش گاو اکر جان اکر رومیز کشون اکر جان ما اکر دو بوزه بین اکر گجونش دار شکل شده بخشیده اکر میره می اکر پل نباشه میره شیر پلنگو رقمی هفت شده رقمی هست اکر گجون خفا نشه شیر نه اکر جان بابا چه اکر همین خد دست میگه باجوی رحمتون شیر نه میریم نه اون نواده دو دار خام تیم بزرگ کنه شیر پلنگو بریم اکر گلجون نباشه همه که خوشه نخفه نشه اکر جون بخش اکر جون بریم رقم یک بریم ولی اکر گلگلی بچه بخود دیونه من کدی اوخه اکر جون همین خورمت میکن همون قضایی بیمون میری شیرین ها بچه پرتو بو کفانوزگه ابریز اکر یا odam میدونه اکر اخمی تمام یک رقم دور مدن تو دیگه همش محکم اکر اخمی جون اکر اکمال شون شیرین درومد اکر اخمی جون غیر رقم دی هیچ کدوم مدن تو دف تو خما اکر گلگلی خیش میدونه شیرین وارد این براش رقم همه خوری بود وارد کدوم دیگه است شیرین یا کمک کشون برین دارتی همه تو بخش اکر گلمه بخشه نه اکر بی قبلی کامل که زای بهم پول بری من 800 جمعی 300 اگر 200 داریم 1000 رو برام بکنم نصاب تمام کنم می نمیشه که خرف مجون شده تو اکر گل دوم تو شده
دیگه تو خاکه گرگ من داشت 1000 روبل ویک میشه شیر پلنگو من هفت شو یک میشه رقم افتاد شده میرین دارشی اکا گجون می پارتو اکا پاس میکشه میرین اکا گل شیر پلنگ 500 می پارتو باشه موندیم اکا رقمی مرحله بزرگ که رقمی اکا اخبار رقمی گی شینا اکا سفر رقمی هفت رقمی چو اکا 500 جمع 800,300 1100 رو دیگه اونا اکا اخبار رقمی گی شینا اکا لیمو رقمی سه اکا لیمو شیر پلنگ 1000 او اونا میرین دارشی اکا گرگانجون اکا ازدواج بخدا باشه دکه مخاکم اکا اخوی رقم 5 خوله رقم 6 خوله رقم 1 خوله اکا اخوی میره اوز اکا اوچ اکا اخمه میگه اکا رمز رقم ته اکا گرگانجون گرگشوز اکا جون میره دارشی دیام خوله شرونار میره اخوی رقم 5 اخوی رقم 5 میره دارشی اکا گرگالی خپلی کلام تو زای بیام پدنالات بره خاکا میره سه بودی که شرونار اکا رقم 1 رقم 6 رقم 2 اکا رمز 1 2 میره اول گرا بس اکا گرگاجون می پارتو شنا بوجا دوام تا کجون اکا گرگال او چا خط بشینا جو یک تا کجون اوز جواجو میکن شنا اکا گرگالی شیپان رقم دیرا دوام تا کجون پاس کنن اکا رمز رقم 1 رقم 2 میرین دالشی انا چی موند 1 2 3 4 5 6 اکای باخ اکای اکما کی فاس اکای باخر رقم 6 میرین دالشی گام اکا گل پاس کنم اکا اکای اخمجو گرگال خیش خاصا میشه شینا میری اکای باخر رقم 6 اکای باخر رقم که شینا اکای باخر رقم 6 میرین اکای گرگشنا رقم 7 میگیری اکای اخمه میگم 500 میشه پلوش هم بپرد اخمجو ای بلا بانم یالو اکای گرگ باخدو اکای رمز رقم 1 خوله خدا کجون رقم 1 شش مت اکای رمز میرین قابل اکای اخمه میرین قابل نیست اکای رمز رقم 1 شش میگیری اکای رمز میرم اکای سفر رقم 7 4 لگام که رقم گی باشه مرحبا اکای رمز رقم اکای رمز اوکی اکای رمز رقم 6 یک اکتر کشینا اکای الیمرو رقم 3 هزار اکای اخمجون رقم 5 رکتا اکای گرگ رقم 2 اکای گرگ رقم 2 رکت اکای رمز رکت اکا میرین اکای اخمجون مال پارتوز میکه یک گلار پلون خوله اکا جنوی ما اوز اکای بخجون صبر میکنه اکجون یک متاوز رقم گیر تشینا او چه اکا اکجون اکای بخوز بگم بخته میتشینا میریم اکور اکتا میکنه اکای اخمجون اکتا میکنه شینا اکای رمز اکتا میکنه شینا اکای گرگان اکتا میکنه میریم همه رقم پروش نیست شیر پلانو چرا خفم شیرو نه میریم اکور اکتا میکنه موزه سر میکنیم آمد اکای بخجون اومد
اکاجون هم اکثر اکای رمز اکتا میکنه شیر نه اکای گرگ اکتا میکنه اکای احمد اکتا میکنه شیر پلنگو میریم اکو پارتی بوزه ساعت کن شیر نه او اکای رمز 400 رو دیگه اون شیر نه میریم دارچی اکای احمد جون اکتا میکنه اکای گرگ اکتا میکنه شیر نه اکو هم اکثر شون شیر پلنگو بعد دیگه رقم خورم شیر رقمی هفت دیگه اون اکای بخاطر بوزی کنه او داره دیوزی تیل کرده گفت که گرگ پاسا خرده اکای گرگ هم یک شفه میدونی که مردک برده مینوس بوزی کردن در اکو نیست بانو می علاقه هم یک کپک یا اودان نسل یا اوشا میکنیم پوسکای همه اودان در کانال دیگه بوزی نکنه پوسکای خفش ها یک گروه بوزی نسل میکنیم این بجای رحمت هایده بوزی چمپوری بوزی صدر اکای احمد جان کجا شیشه نه تمام اکای من گری حوز اکای جان اکای میشه شیرنا اکای میشه شیرنا میریم اکای احمد کجا شیر اکای احمد نیستای اکای احمد نباشه اکای 5 دم زدش نیست در بوزی شیر پلنگو میریم اکای احمد همجای اکای احمد گامو در رقم داخل میتونه رقم داخلی اکای احمد نیست میریم اگر اکای گرجو شیر اکای احمد آنها پارت شیر رقم تا پاس میکنه اکای جون اکای گرجو شیر پلنگ رقم تا پاس میکنه خواهمالی بوز میکنه میریم اکای رمز رقم شده میریم اکای بخا همجا اکای بخا درا پاس میکنه اکای احمد خشماده اکای احمد بوشنم تمام گنی اول اکای من گرمز رقم یکم میتونه دکا میریم من گرم رقم از اکای بخا همجا اکای بخا ای بانم یالا شریک بچه اکو بوره پول پارت بوزی که میلتیموز اکادونم پول دسته بگه نسته شیر پنگو بوزی مانک نه اکای سفر جون یا رقم تابی شیر نه اکای سفر چورا بتون دست اکا جو ای اکوی میلتیموز دسته خب بگه نسته شیر پنگو بوزی دوام ته میلتیموز اکا چه من بوزی من کدان و خودچا شورا اسخار اودام کوته خودم بریم اکای سفر اگه رقم تا پاس بکی اکا نه وقت اودام شده بوزی من اسخار مینوس رفت که مچای درو رو خی اکای من گام به رقم ته اکا جون اکای سفر رقمی هفت رقمی چهار اکای 1100 رو شیرنا میریم دارچی اکای احمد رقمی 5 اکای 400 گرم شیرنا میریم دارچی انا اکای رمز رقمی 2 رقمی 6 اکای من تا 400 رو دیگه میریم دارچی اوکی 1 2 3 4 5 اکای الامرود رقمی 3 شیر پلنگ 1000 دیگه اون اکای میریم دارچی انا اکای بخا همجا اکای بخا تمام اکای من گاهی باید همین اگر رقمی 7 داخل میتین اکای بخا همجا اکای بخا اکای بخا همجا اکای بخا اکای بخا بسیده همجا اکای نیسته اکای من گاهی رقم ششم گیر اکا جون اکای انگلیزو رقم ششم گیر شیرنا رقم 6 300 رو دیگه دونا میریم اکا جون رقم رقم میکشن کدوم بزن اوش راشه پنگا او میگه میریم اکا جون رقم 1 20 رقم 2
20 رقمی 3 بالله 6 میگم یک بدن بالله 21 یک بلاش شده گیتم اکر من گره بخشی جاکی اکر جون اگر همی 6 زد یک تامین زد یک خرید نزد یک تامین زد من رقمی 4 12 رقم 5 21 6 22 7 10 شش و شامل در رقم من گره همین نوستم که شده نه رقم من گره 4 تا سایتان برام بلا بجای یک بگون 6 میکنم که من دارشی اخو اصحابو بایرون شو چش اومد برای حبیب الله زایو رفتن اونا شبو مفید این بعد اینا سن بودیا میگی میلیون مثلا با شایم رقمی دو چش اومد میذاری 100 روز زیاد بگیرم بودی نه دارسی ای اکای من گره میدک شده گفتم که اکای درک شدم سرزون اگر زد ایتم نوزنه که مکجون من اصلا بوزی که من دارسی شش بوزی ما باجو یک بگون شش مکا من مکجون من دارسی ها وقت سخت شده همین با والله بیلوه قسم یک ادم یک رو بزنه اصلا روش نمیکنم یک رو بلوش همین مک شده کن نخوری آموخته میشه با این زیوب رفتن دیگه میگم این دارشی اکه سفر شد پلان 7 تا پاس میکنه اکه سفر اکه بخیر رقمی 7 تا بگیره اکه رقم جون 300 گلون اکه رام شد پلان 800 گلون اکه علی مرو شد پلان 100 روبل دیگه اون اکه من گره 300 و شینر من دارشی اکه سفر جون 1000 دیگه اون اکه بخیر رقمی 7 تا بگیر شینر بخیر 22 رقمی 7 تا بگیر اکه اکه بخیر 200 دیگه اون من دارشی 7 12 1 11 2 21 3 21 4 10 5 21 6 10 21 اکو برام بدونیم دو صدوری مرحله سویگو رقمو او میگه هر کدوم هم مقصد شو شیرپلنگو می دارشی برام بدونیم شیرپلنگو دو صدوری رقمی 2 رقمی 3 رقمی 5 برای کلمه دارشی اکر من گرین رقمی 1 من دارشی کدومی من رقمی 7 6 4 سویگو اکر رمز رقمی 6 من دارشی اکر سفر رقمی 4 من دارشی اکو 7 خود اکر سفر 7 تو 4 من دارشی گاب نیست 1200 اوشا شونا کدومی میزنه من دارشی اکو هم مقصد شو شیرپلنگو زنده و سربلند و خانوادو بشه او دو نشونه رقم سه میرکن پاتاون دوستان گم نکنید دوستان مهربان گم نکنید در جهان به دوست بودن مشکلات آسان کنید کسان رو گم نکنید میریم دالشه فلانگو میریم دالشه بایشی میشه هم اکثر شما نکنید میریم او میگیم شه فلانگو او میگیم دوستان اونه یک دیگر میگیم میریم دالشی دوست آن باشه که گیر دست دوست در پریشانی و در درماندگی من رقم دو نشونه رقم سه میره 1200 اوشا اکو هم اکثر شون شیرپلنگو رقم گه باشه اوشا دمتیم میریم گرم در کلی مرود گرم میریم اکادمی ما دو نشونه رقم سه میریم کس میدن اوشا اکو باید برای رقم سه خوری میشه اکو رقم گه باشه مرحمت شده نه اکای من گرین شیرپلنگو اکاجون خواهم 100 رو دیگر شینار رقم میشه اکای رام 600 رو دیگر اکای سفر شیرپلنگ 1200 اکاجون 600 رو دیگر همه در بود بوری همه در پیشنهایی کدام میده او شاشتری من 1200 رو رقم میشه شیرپلنگو 20 رقم 4 گاب نیست رقم 20 رقم 5 11 رقم 6 21 رقم 7 21 رقم 1 20 رقم 2 21 انا اکا کدوم اینی که جمعش بکنیم برای میدون 400 روبلی مرحمت اکوی برادر مرحمت 400 روبلی شیرپلنگو میدونه برای 400 روبلی هم اکثر شون کدوم برای رقمی 7 رقمی 6 رقمی
د شش نشون رقم همه ورا 400 نگیرن گابنز hoz ورا اکای الامرو دا ورا نمیدون شینا 400 ورا شی پلنگو میریم سویبو رقم مرحمت اکا احمد جان ورا میپرد نکجونی ما اکا احمد جان بخشی بخوی خب اساس شده اکا احمد جان رقم 5 میرین دالشی رقم 1 3 4 سویبوش اکا الامرو جواب متکجون اکا سفربک 4 اکا سفربک رقم 4 میرین دالشی رقم 1 3 اکا الامرو نمیدون شینا رقم 3 تکجون جواب تکجون ما اکای الامرو نگید اکای انا اکای من گاری سه میگید دوای 400 لا شینا من در شش نشون و هفت میره اکای من گاری رقم 3 دوای 400 میگید فهمیدم تمام سه داخل متاکای یک مو خلیمون سه دیگه من اکا جواب نتا داخل میشه شینا اکا جواب نتا گاب نیست بریم اکا جونو راکتا میکنه شیر پلنگو میریم خستان خوریم تو یک کافه کودانا بینم میکنیگا اکا میسه بعد برای رقم 1 خوره شیر پلنگو میریم هم مکساف شماده دوستان اوینای یکدیگر رو میگه میریم شیرینا تا اکا احمد جان 800 پارتوشین هم میکنه شیر پلنگو میریم دالشی اکا هم مکساف شما شیر پلنگو دو از روی 400 او شوا میریم دالشی بولش میشه زیندان سربلند و خانوابو بشیم اکا بودیگر باشه بعدی برای رقم خولای رقم میگه شیر پلنگو میریم شاید شده هفتن دو از روی 400 او شما شیرینا این نه تو میشه پلنگو زیندان سربلند خانوابو بشیم دالشی اکا احمد جان 5 یک شیر پلنگ 800 پارتوشین چند تا داره 600 احمد جان میریم اکای سفر اکای من گارین شیپالان اکای سفر شیپالان 200 دیگه اونا اکای من گارین شیپالان 500 اگر او کاوش از میدونیم میبینیم اکو مکسف شو اکای احمد جان 500 میپارتون شینا اکای احمد جان 300 دور شینا 500 پارت کارتا میکنم شینا میریم اکای الامرود گام شینا گام نیست اکای سفر 200 نو اکای انا من گارینی اکای جان 500 پار شینرن 500 پار سکجون 100 و 600 100 رو دیگر مونه اکا آخر 500 پارت هم میکفون شیرونه اکا احمد جان 500 پارت شیرونه کفونیم خدمت دا پالانس پل پارت اکا سروجی آخر بیلبند نم پل پارت دا نمرو تلفن چون شونه پارت شیرونه میرم اکا احمد جان میکفون شیرونه اکا احمد جان پارت میکفون شیر پالانگو او میگیم دا از 400 کدام زنه اکا الامرو جان بنز پارتون شیر پالانگو تاکدیم ما اکا احمد جان پارتون شیرونه اکا احمد جان پارت میکفونیم این بچه رو این بوزینگره اکا احمد جان همجا شیرونه من اکا احمد جان شیرونه از کجا شیرونه اکا احمد چند تا پار شیرونه 1200 آمد اکا احمد جان اومد شیرونه انا 1200 کوش اکا 500 نمیرسید 700 رو گلون نمیریم همه دا بود دوری میکفونی خشی پلنگو 2400 شکنیم در رقمی 7 21
وارا کخمجان رقم یک 10 2 20 3 21 4 12 5 20 6 21 اکادون ما 21 21 21 وارا میدونی شیپالانگو 2400 بود چندمش 800 روبلی میشه 800 وارا شیرین میریم اکو وارا میدونیم 800 روبلی ادامه بره ایمدون درون ایمدون میریم وارا اشتر شیپالانگو رقمی 7 رقمی 3 رقمی 6 اکا اخمجون خشم اکاجون میریم اکا شیدی بادی وارا رقمی خولا میگیش اکاجون اکا اخمه رقم 5 وارا 800 روبلی مرحمه شیپالانگو رقم 5 شیگر اکو اکادونو هم اکساق شدیم گابل اینا وارا کی میگه شیپالانگو رقم 1 2 4 دواره 800 روبلی خولا شیرین ادامه بین ای میدون چوب زمان گابل زکا اکادون رقم 1 2 4 دواره 800 روبلی خولی مونس اکو بین ای میدون کسان که شیرین میریم اکادون ما 1 2 4 دواره 800 روبلی خولی مونس اکو دوز اکا اخو یک خیلی تو خودم سجله بگو تگه پاوی چکه که بوزینگاروی بنا درونه میریم میریم اکادون رقم 1 2 4 خوله شیرین 1 2 4 7 3 6 7 1 2 4 خوله شیرین اکو دواره 800 روبلی اکای روماجون خشون شیرین رقم 1 2 4 دواره 800 روبلی خولی میریم مثلا ات تو رای تماشاش اکای رومه رقم 1 2 4 دواره 800 روبلی خولی رقم نمیگی شیرین دواره میریم اکادونو هر وقت سخت شوید شیپالانگو زنده و سربلند و خانواد بشه توی در این خونه مبارک رقمی انا 7 نشون رقم 1 میشه شیرین 1 2 4 دواره 800 روبلی خولی اکو او میگه شیپالانگو زنده و سربلند و خانواد باشین دوستان و اینا از گم میریم 1 2 4 دواره 800 روبلی خولی اکوش کنار رفت شیپالانگو خط رقمی اکای رو رقمی 4 میگی شیرین 4 گم نیست اکای رو مثلا 4 میگی شیپالانگو 1 2 خولی میریم 1 2 خولی شیرین رقم 7 نشون رقم 1 میریم 1 خوله رقم 2 میریم 2 خوله رقم 3 میریم 3 4 5 6 7 3 4 5 6 3 4 5 6 1 2 3 4 5 6 میریم داشتی اکو هم اکساق شون شیپالانگو زنده و سربلند اکای رو ماجون رقم میکنیم میریم اکای اخماجون شیپالانگو 100 پرتو میریم اکای رو ما شیپالانگو رقم میکنیم 800 رو میریم داشتی او شاک کدوم ازش شیرون 10400 جمعی 800 3600 او شاک کدوم ازش شیپالانگو میریم داشتی اکای رو ماجون پرتو میکنیم شیرون هم اکساق شون زنده و سربلند و خانواد باشیم توی در این خونه مبارک شما که میریم داشتی لب بگردی جا بگردی لب بگردی لو خوله از امازا که میریم اکای رو من پولش آماده زنده و شکا اکای رو من پولش آماده میریم دالشی اکای رو مجا آمده رقمی چور چور پای از اوجه اکای رقمی چور خطی رقمی چند هست اگه 5 خطی رقمی هفت چور اکای رو ما 7 چور هستیم اوکی میگم بریم اکای جان میریم 3600 دار شد 4 دا بوجه شیده اکای سینو جون
4 خط هیچ کنار میکروفون شیر پلنگو همه در بور اکای دراروما 7 4 اوکی اکا اکای روما جو 7 4 اوکی شیر نه جام اکای روما اوکی رقمی 3 20 4 10 5 21 6 20 7 20 3600 رقم 5 شیر پلنگ من درش 5 خط کی رفت در کجا میریم اکای رقم 5 خط کی رفت اگه شینار من درشی هم اکثر شیر پلنگو زنده و سلامت باشه اون میگه میریم اکای اسنوجو شیر پلنگو حوض هم رقم پر شینار صبر میکنیم میشه خوری اکای او اکادون خولی شینار من درشی اکای رو مجا داوود شبرنس اکادون بعد میاد گذاشت وقتی شینار هم اکثر شون اکادونو زنده و سربالا میکنیم اوز خولی میشه اکای رو مجا خولی شینار اکای اسنوجو تو در کدوم کار کنه در پول پارس شینار او شما بریم جواب زاکر سفر یک شمتیم اکای تیگر همجا اکای تیگر میریم 5600 میریم او میگیم اکای شیر پلنگ تیگر اکای شیر دیل تیگر همجا که اکای سفر شیر پلنگ اکای خونه 1100 روبل دیگر بین دارچی اکای اخمه شیر پلنگ 2400 دیگر بین دارچی اکای رمز اکادون 400 دیگر بین دارچی اکای علیمرو شیر پلنگ اکای علیمرو نسا اکای من گرنده اکای من گرنده اکای میسه شیر پلنگ 100 دیگر بین دارچی اکای بخش 100 دیگر بین دارچی اکای روما همجا اکای روما اکای روما همجا شیر نه اکای روما جو همجا شیر پلنگ و اکای روما رقم یک بتون بزمکی شیر نه هم اکساق شما کجانو اکای روما جو رقم یک همگی شیر نه اکای اخوان واره ای همه کارون زدی گیر تمام اکای روما جو رقم یک ایخوی شیر نه رقم یک من بودا میگیرم میریم دارش رقمی 7 رقمی 6 توی رقمی 6 6 20 7 7 12 1 1 22 2 10 3 3 21 4 رقمی 4 شیر پلنگو 10 5 رقم 5 شیرینار 20 اکو بو رقمی دیگر او شامل رقمی 2 همه در بود بوری همه در پیشتر اکای رو ما رقم کنیم دفترتون نمیشم بله بعد از درما دارد ای بخدا می سر هیچ سرم گرم شده اونا شما اکو اگر هم واره که هم اکا درمه اکو ویگیش هم بگه بو برکو 200 روبل زیاد میبره بواره که اکو 200 روبل هم کپلو نه داول شیر پلنگو هم اکساق شیرینار زنده و اگر بو بره بودا میری اکای رو مجال اکتا بکنیم میری دارش هم اکساق شیرینار زنده و سربلند و خانوابا باشه توی در این خانم باشن اکای رو مجال شیر پلنگ پلا پارس اکادون اکمی یه دسته دوال میکنیم اکم یک زد وقتی بیشتر زن کنیم پلا پارت و کیو bu دسته دوال میکنیم بین دارش o şahaka beni darşı. او میگه میشه پلنگو هم اکثر شده زنده و سربلند و میریم اکای سفردو شیپلان هزاری آقا نونا اکای اخمه شیپلان 2300 دیگر شیرنر اکای رمز 200 دیگر نکجون اکای من گرنی آقا نونا شیرنر اکای روما شیپلان 300 پاوری گو 200 داشتی میمونتا اکای 700 روبل دیگر شیرنر اکای بخش شیپلان آقا همه در بود گوری همه در پیشتری رقمی 2 شیپلانگو 21 رقمی 3 11 رقمی 4 10 رقمی 4 3 10 3 کرول توی رقمی 5 20 رقمی 6 11
رقمی 7 12 تویست رقمی 1 شیپلنگو 10 اکادون ما بول رقمی 4 میگه رقمی 5 شیپلنگو هم اکثرشون زنده و سربلند و تنابو بشین رقمی 4 آشاب 7 پس میریم اکو رقمی 7 پس که اکای من گاهی پاپر شینا میریم درسید اکای من گاهی نجوم پاپر نه اکو دومون بزرگمون گاهی میشه میره شیپلنگو میریم اکو رقمی 7 فوله بریم ایمردم مرحمت او میگه میره شیپلنگو زنده و سربلند بشین پس او مالکه رو ما 7 فیصد گاهی میره اکجون من گاهی پول دومگه شینا زنده و شکر رقمی میشه مرحمت میشه رقمی که شیپلنگو و رقم پولیش دستیان اکا سفر بگیرم همی هات ترینکا میشه سه بالا سه دم مایا 10 همشون 10 میشه که پس 14 اتا میریم اکا سفر بگ دیدم اکا خود داشت تلفن پاپتا پراوی نکا اکا سفر بگ تمام اکا رو ما ها فایده اکا اکا سیروجون خطوی اکا سیروج 1500 اکا سفر بگ اکا اکمل شیپان 2200 شینه اکا رونگ او اکا من گله شیپان 400 دیگر رقمی 1 اکای رمیز رقم اکای روما تویج 7 1 شیپان 500 رو دیگر اکای بخدوق شون شینه زنده و سلامت باشی اکا سیکارو دوباره یومد مصطفی داشت نمیره بو رقم 5 20 رقم 6 21 رقم 7 22 رقم 1 20 رقم 2 10 رقم 3 11 رقم 4 شدن 10 اکا بو رقم 1 او شمیرن داشتی یه اکا da pıl partay yok ni iyi da kartaya baçuna mı doştu ama hanım ya kesir uç olmadı aka sirocu olmadı şeyden ben dalşı aka sirocu şey falan pul dolan ben rakam hafıza rakam yakmeni akomen aka ram papır rakam du uçak şey falan benim aklıma هم اکثر زنده و سربلند و خانوابا بشین توی در این خانه مبارک شما میریم 2 و 6 اکای رمز رقم 2 و 6 پاپتر شیرین اکادون جواب بتیم زنده و سربلند و خانوابا بشین 7 رقم تو تاش میکنیم شیرین او اکای رمز خواه باشه شیرین در اکای جون سخت رکت هم بکنیم میری داشتی هم اکثر شما دیم او میگین شیرین او میگین رقم 1 میریم ای نه کنم شیرین اکای صفحه 1400 اکای احمد شیپالان 2100 اکای رمز اکای من گرین 300 رو اکای روما 100 رو میکنم اکای رمز اکای میتونین شینا اکای من گرین بزرگ هست شینا رقم 2 پنجم پاس کنه گام نیست اکای رمز اکای میکنم که جونی ما با میله بود دارشی هم اکثر شما کوی مکو را خانگو شما همه داوش میشه شیپالانگو رقمو خول بشن بازیچه میکن شیرین او میگه میشه پلنگو زنده و سربلند خانه آباد باشین توی در این خانه مبارک شد میریم لبگدی جا بگدی لبگدی لو اکای رمجون اکتم کشید نه همه که سخت شد اکادینو بخواه اکای گخمه یا نمو سال مدار گیرچه اکای که بوار میکنی اونه شید نه ای زنده و سربلند باشین زنده و سربلند باشین توی در این خانه مبارک شد اکای رمز همونجا اکای رمز سرد اکای رمز همونجا اکای جون نموشه که کارتا پاس کنیم برای شید نه ای مایلی
اکه رام 600 پاکه 400 روبل دیگه شونه یعنی دارشی اکه سروجو زهم رقم پر خولش و رقم پیشه نه اکه سروج با افرام پیش کشه نه میریم رقم یک شیر پلانگو سوده اکه رام زود اکه رام نه kimin سوده میشکن اکه رام همینجا که هم اکساق شما کدوم رقم میده اکه رام زود اکه Dur çıkap şöyle başlıyor teyze bozuk akaconu akayran zoma da akajon meri akayran akam de 20 سه 20 رقم 4 شدن 11 رقم 5 10 رقم 6 21 رقم 7 şey parango 11 ako bu رقم یک oşanga رقم 2 şey parango همه دا بود بوری همه دا پیشروی زنده و سربلند خانه بوشه توی در این خانه مبارک شما که من درش او هم اکثر شما زنده و شکلون ما زنده و سربلند بوشه این نه تون بینم میرن درش بولش میشه اینا من کلمه رو میکنم میرم اکلون ما هم اکثر شما زنده و سربلند بوشه اکر توی چنان که فرموش اشتباه دار میرن درش می جنگیم شی پلانگو می جنگیم هر کی ما رو یاد کرد ما هم اصلا رو یاد کنیم پرانگو میریم زنده و سربلند خانه آباد توی در این خانه مبارک شوم میگه میریم رقم 11 رقم 2 میشه پرانگو زنده باشین میرین دالشی بولشی میگه میریم دالشی اکمل اکه سفر شه پرانگو تا 1300 رو دیگر اکه اکمل شه پرانگو کارتا بالا داکو 1000 دیگر اکه ران شه پرانگو تا 200 رو دیگر اکه من گرین شه پرانگو تا 200 دیگر اکه رمان شه پرانگو تا 1400 رو دیگر اکه رام رمان بالی می دالشی رقمی 10 اکه رامز رقمی 10 20 رقمی 3 شه پرانگو 11 رقمی 4 10 رقمی 5 21 رقمی 6 11 رقمی 7 شه پلانگو 22 رقمی 1 شه پلانگو 31 اوش رقم یک من داشته رقمی ده همه دا برد بوری همه دا پیشروی رقمی 1 اوش شوا اکا من پدی 5 من داره هم خونم میدونم یا اکا یک باید پاک بکشه نه رقم 5 اکا جون میرم اکا هم اکثر شه پلانگو زنده و سربلند و خانه بوشه اکا اخمجو پاک بکشه او اکا حکیم جون خوشان شه نه اکا حکیم جون سلام علیکم سال بکنم اکا جون سلامتی سال خوب پیش همه نه تمام اکا جون 5 میگه در نمی خود اکالش میکنه اکا پاسش کنه اکا اخوید پاس بکشه نه تمام میرم دارشی بلین اکا حکیم جون اکا سیروج همینجا شه نه میرم دارشی چی گرالو ده حکیم کنه گاب نیست اکا احمد میگه ده حکیم کنه شه نه اکا استودیوز بیار اکا یه خوشو داخل کشه نه میریم یا اکا دیگرش نمیشونن شه من دارشی اکا حکیم چوکای چول دو دکجوی کم نموش داخل میریم اکای سامیجو 1200 گرم شه نه من دارشی اکا احمد جون 2000 تا میپرسن شه نه من از اکا حکیمو شه پنجو رقم 5 من دارشی اکا حکیم جو اکا حکیم شاو کجوشی شه نه هم تا برمادی رفت کردم میبینم اکا رام شه پنان آود میمونه اکا من گرین 100 دیگر مونه اکا رو 1800 دیگر شه نه هم اکساق شون شه پنانو کاکا احمد جون چوته تمام اکا احمد جون نمور تا روی کشه نه نوروز بیر بانکا هم اکساق شون اکادمی ما زنده باشین چی روشانه
Akay Hakimujon Şehpalan Hazor Pars Şehnar Yonatan Sadır Bilgar. Hiç Akay Oma da Akay Hakimujon Şehnar Meyim. Aki Şehpalan Goma Kafama Akamidir. Akay Ram Şehpalan. O Omoşi Karto da Buziyar Meyim Darşi. Akamidir. Yozda. Akami Sey. 20. Akami Çor. 20. من رقم 5 22 او 6 22 اکر الان چهار رقم 7 10 رقم 1 20 اکو برام درست حسابلی اکر حکیمجون دیگه چهار نشونه اکر چهار یک کام تا برو مدرسه کجوش نکجون ما وارش رقم 5 رقم 6 تصدی مرحله اکجونو اکر من غیر رقم 3 زنده و شه هم اکثر شما شروع دارسی اکر سفر رقم 4 من دارسی اکای رامز رقم 2 من اکای رامجو رقم 2 رکتن کنشن من دالشی اکای روما دوارم 2 شرینا رقم 1 7 سوی بوش اکای روما دوارم 2 شرینا ای ما فهمیدم اکای حکیمجون خوب دارم بخوام نتون من میدونم با فهمیدم اکای حکیمجون رو بزنیش بخوام گیرم هم روما تمام یک تا اکای روما خوشو گام نمیدن دالشی هم اکثر شش فلانگو زنده و سربالا موشین تمام گام نیست رقم 1 تا اکای روما من دالشی زنده و اکای حکیمجون با ما فهمیدم که چوشی نه اکای گرگا گپو کام گپونز باخت گاندان است نه فاندان نه دارشی بوزی اکای نه سال اکای حکیمو کارتا باخت دو مینوس است وارکنی چند خود خودم میفهمم مینوس است گالو اکای من دارشی وارش وارای کلام میگه نه یا ادام دوایسا خودش اکای خودش سال مینوس فاند که میگه اکای بوشا بوده کنه اکای حکیمو جو داوارش سرباز مینوس پاس بو وارش یا ادام دوایسا خودش سوخه کارتا مینوس است ساکا کارتا مینوس اگام بزن پلا پارتون دادو که دما پلا پارتون من اکادون 5 شده رقم 6 بری یا اکادون خوین نمیشه میگم اکادون مینوس مخین 400 900 پارتون کاپ و اکادون خوین نمیشه اکادون نمیتون پاوز مینوس آفیسان ای با اون تو کاپو گیرم رقم 3 رقم 3 که من گارین شی پرانجو 500 اومگا شی ندارم سالخا من دارشی 500 خد اومگا 500 اومگا اکاد من گارین 500 پارتی من مونتا شی پران 300 روبل دیگر رقم 4 اکای سفر شی پران اختمونا 1200 روبل دیگر نری رقم 2 اکای رجب اکای رماس شی پران 2200 روبل دیگر نری اوکی ای اکای روما شی پران مونتا 1200 روبل دیگر نری اکو کاسودا 1800 او شوا نری هم اکثر شون اکای انا اکای رمز اکای فید اکای رمز اون شی نامه کفم رقمی 6 اکای رمز اومد اکجون 1800 او شکل اکای حکیمجون دیگه چوک اکجون کرده خونه شید نه یاد رقم 6 10 7 21 رقم 1 22 رقم 2 30 رقم 3 20 رقم 4 21 رقم 5 20 اکو بو رقم 10 که رام بنز رقم 2 شبا 13 من دارش رقم 3 اکای سیلوجدین همجا اکای سیلوجدین او شامگم اکای رمزا اکا نکنه رقم جا برداد من دارشی جابه جابه اکای سیلوجدین رقم 1 7 قدم شما گیر اکجون اکای سیلوجدین رقم 1 7 قدم شما گیر شی پلان من دارشی اکای حکیمجون زنده و شنا یک گام نیست شی پلانگو رقم 7 خولی مونده تا شیرون من دار شیرون رقم 2 رقم 3 اکای رمز او شاید نکنه رقم 10 اکای روما بنز اکجون اکای سفرخون 7 گام نیست اکای روما بندی که واتساپ خود نکنه شی پلانگو کدام واتساپ خود پارتمری اکای روما 1200 ندویا دیدم شنا بنز کنه پارتمری
اکای سفرجون 74 شیرپلنگ 700 روبل دیگر دونه. اکای احمد شیرپلنگ اکای حکیم شیرپلنگ جون ختم اکای ما که باشه انا اکای حکیم شیرپلنگ جون توش 800 دیگر دونه. اکای رمز 1800 دیگر دونه. اکای من گرین شیرپلنگ 200 دیگر دونه. اکای روما شیرپلنگ جون 1200 روبل که اکای جون بلند اکای جون میرم اکای صفانا سوجدین اکای سوجدین اکای یک 200 روبل دیگر دونه. میریم همه دا برد وری همه دا پیشتری تو Playmaker partiyumun zararını. Neden zarar bu çok var. اینا که 1200 تراوی کن شینا او شوا انا که بکنم اکای احمد واتساپ نزدیک نمیشه کو میره میکافون شیپلنگو همه دا بود وری رقمی 3 شینا رقمی 3 20 بسیار بالا دکتر رقمی 4 رقمی 4 20 5 رقمی 5 10 6 رقمی 6 10 7 رقمی 7 20 1 رقمی 1 20 2 رقمی 2 21 انا که کدوم بو رقمی دشت او شا رقم میگم رقمی 3 که رام دو شا شیپلنگ جون میره دارش همه دا بود دوری همه پیشروی او میگم من کدوم شما شیپلنگو زنده و سربلند خانواده تو دلی خانم مبارک کرا لبگدی میگم که حکیم جون لبگدی میگم خولای اعظم مونو دشت بمازا سه تقسیم سخن سرکه حکیم جون سخن کشیدن سه تقسیم چون تقسیم 5 تقسیم 5 تقسیم میریم دارشید چه کنیم محصول کنم شیپلنگو میریم دارشید این اکادمی من این اکادمی من دو رقمی 3 میریم شیپلنگو انا یا که گل کنیم میریم اکای سمیر اکای سفرجون شیپلنگ جون 500 دیگر نشیدن اکای حکیم شیپلنگ 700 دیگر دونه اکای رمجون 1600 دیگر 1200 دیگر دونه اکای بگه شیپلنگ 100 دیگر دونه اکای سیروت شیپلنگ تا 100 دیگر به هم اختصاص شدن تجربه ما زنده و سربالا اونجا رقمی 3 یک چون چند بوده رقمی 3 20 رقمی 4 11 میریم رقمی 5 شیپلنگو 20 رقمی 6 رقمی 6 12 رقمی 7 21 رقمی 1 20 رقمی 2 20 اما که شیپلنگو بو رقمی 7 اکای سفرجون اوشا رقمی 1 میریم همه دا بود وری همه دا پیشتری زنده و سربلند خانواده شیم این رقمی 3 چچک زکیرون 3 را بالا اوزده یک 3 توی یک 3 بالا اوزده او میگه میریم دیگر کارتون کم برامد کده سن این رقمی 3 یک 3 با پشت با کون دا یکو میریم اکوی ما هم اکساق شده زنده و شیپلنگو دوستان آینه یکدیگر میگه میریم دارشی هم اکساق شده این نرکوم شیپلنگو میریم دارشی باشی میشی زنده و سربلند خانواده شیم میریم رقمی 7 رقمی 1 میشه نه سه تقسیمش گرم نیست سه تقسیمش که شیپلنگو میریم دارشی کدوم هم اکساق شده نه زنده و سربلند خانواده شیم میریم دارشی رقمی 1 همه دا بولبوری او میگم اکادونو جانونا بهار شده است تو کای می اوی میگه می دارشی اکای سمیش اکای سفرجون 900 دیگر نشینا اکای حکیم شیپلنگ 600 دیگر نونا اکای رام شیپلنگ 2000 اودونا اکای من گرین اودونا اکای سیروش اودونا می دارشی 1 22 رقمی 2 20 رقمی 3 20 رقمی 4 20 رقمی 5 11 رقمی 6 10 رقمی 7
21 بو رقم 1 یک هم رقمی سازوی 93 شیپالانگو 93 اکی سه بو ازوی ناکشنه یکی سه سویبش پاستا اکی من گالجون خشان شنار زنده و سربلند خانوال کی ازو راه کمی بودی که شنار زنده و شنار من داشت رقمی کجا تو زاشین به سر بابا سه بچه درست نه داشتی یا از رقم دوی سه دو کنتاگی سه اوجا گیری تا که راندو رقم سه گیری کن شنار من داشت هم اکثر شده او میگه من زنده و شیپالانگو زنده و شین دوستان آینه یکدیگر هم میگه من دارچی ای اکی عزیز اکی من گالنجون شیپالانگو تابو میکنی بعد همی کن ها شد جوان شیپالانگو بخش برای تابه چرا الان ساز روز بریم اخجونوی ما رقم 74 700 گرم اخجون اکی انا حکیمو جون شیپالانگ 400 رو دیگر اونا میرن درس اکی ران شیپالانگ 1800 دیگر اکی بین گالنجون برو مدر اخجون اکی سیروش 500 رو دیگر میرم اخجون هم اکثر شده بارا بشم تمام بارا شما شما رقم 1 رقم 2 20 ای اونا شو بود رقم 2 3 10 او شاکا میریم بارا کجا بارا میشه رقم 3 21 نه داشتی رقم 4 22 بوده درجا رقم 5 20 بوده شیپالانگو رقم 6 21 بوده خزانه ما رقم 7 21 بوده خزانه ما 21 اکادونو بو رقم 2 او شاکا میریم رقم 3 اکادونو بارا نشکشه نه تمام اکادونو منو حوزی رقم میکنشه نه میریم اکادونو زنده و سربلند و خانه آباد باشین توی در این خانه مبارک شما لبرگه جبگه میگم این درشی زنده و سربلند مشکل ما میرین دوست آن باشه که در دست دوست در پریشانی و در درماندگی میریم از این ور بشه اکا اکمجود برادرون نداره باشه پلان برادروی بازی نیتو میرین درش هم اکثر شوی شیپالانگو زنده و سربلند باشین دوست آن باشه که گیر دست دوست رقم 12 رقم 3 میرین شیپالانگو یک عروس بر خود گیرد دیگری بر دوست میرم اکجوی ما اکی سفر شیپالانگ ختم ما شدینا 500 رو دیگر اکی حکیمجون شیپالانگ تا 300 رو دیگر اتوی 200 رو دیگر اکی رام شیپالانگ تا 1800 تا 1200 رو دیگر اکی سیرو شیپالانگ 400 رو دیگر میریم دالشی همه دا برد بوری اکی اخمه پوش اپارتمنت دا ازورشم بیگه کجا میریم دالشی شیپالانگو رقمی 3 رقمی 3 23 رقمی 4 20 رقم 5 11 رقم 6 20 میریم دالشی رقمی 7 شیرنا 10 رقم 1 شیپالانگو 21 رقم 2 شیرنا 21 بور رقمی رقمی 3 اوشاکایی حکیمو با میگن نه 3 هم زوی اونده شیپالانگو 3 هم زوی اونده کدوم کارت زوی دیگه فکر اونم زوی اونده شیرنا میریم هم کسا شما دویاش دیگه شیپالانگو خود درجا میریم دالشی زنده و سربلند و خانومو بشون شیپالانگو تو در این خانه مبارک شما میگه من دالشی ای لبگرده خوزیرم میده نه سه از این دمک بومزار گاب نزکا دوگونی که میگه که اونجا شیدار دوگونی گوشم میزنید شیپالانگو من دوه وازمینو بودکا سالیم می بدنی وارد حرکت چهار میشه نه سگون کشتن تزو میره دارش یکی سفاریون 300 دیگر دونه اکی انا حکیمیون شیپالانگ 600 دیگر دونه اکی رانس شیپالانگ
Ana kim vereyim? Akay İran 2000 دیگه دونه. Akay Siro Şerpalan 300 دیگه دونه. 1 2 4 5 7 میری همه دا برد بوری همه دا پیشنوی میری دارچی اکو یک لایکی نمیده 4 میده شاید 12 رقم 5 شرپلنگو 10 میریم رقم 6 شرینار 20 میریم شرپلنگو رقم 7 شرینار 10 رقم 1 شرپلنگو 11 رقم 2 شرینار 10 رقم 3 شرپلنگو او شواکه 3 تپوز نه ری این دونه بوده نفتوی زوی اکای دیهاتمو گپ ندارم اکا اوش شواکه جون میرین دارش دستا دور پداکه دار شینار اوش شکی تن شاشینار زنده و شکه اوش شوا میرین رقم 13 رقم 4 میرین اکو یک لایکی رو زیر میکنیم و دیو لایک رو فراموش نمیکنیم میرین دارش باش میرین شپلنگو هم اکثر شدین دوست آن باشه که گیر دست دوست در پریشانی و در درماندگی میریم اکا اکنجون گپ تمام شینار دستر گپ تمام اکا میرین دارشی دستر در کجوم گپ تمام از دیگری گپ سر میکنین شیرین از دیگری گپ سر میکنین رقم 4 هر حکیمه اکای سفر شیپرانجون میتون 100 روپیه شیرین اکای حکیم شیپران 1200 کارتا دابوجا کجون اکای ایران شیپران 1800 دیگه دونا اکای سیرو شیپران 200 دیگه دونا میریم اکای ما هم اکثر شون رقم 4 11 رقم 5 10 رقم 6 10 رقم 7 12 رقم 1 20 رقم 2 11 رقم 3 21 سه او شاکا ای نره میره در شعو میگه شیپران اوش شاکا جون میره در اکای سفر جون سه هر رقم پاسراش بو میگن سه نمیدونی کارته که نه زدن که نه پول اخیر کسی میدونن ما میتونم احمد شده که میره درشی نمیدونم یک کس زدن نمیدونم دیگه کفای بودم میسوزم میره درشی اون گرین که جوشی نگه اون گرین برو مات میرم اکادمی ما هم اکثر شده زنده و شیشه پلنگو دوست آن باشه که گیر دست دوست تماشا دادم گفتم اکثر میگم من گرین که جوشی نگه جایی بود زدن تماشا میگم میرم دار شدن رقمی 4 بود میریم اکای سمر شیپران 100 پلاکه سفر جون اکای حکیم 1600 میشینن اکای ایران 1600 میخجون اکای سیرو شیپران 100 دیگه خدمه دارشی اکای سفر جون نخجون میریم هم اکثر شو نخجون اکای سفر جون بکفون شیشینن میریم دنیا گذارو غم دنیا گذارو میگه میریم دانه دانه عشق من رقم 4 اکای سفر جون 23 رقم 5 21 رقم 6 موجی کشتیده پرف شون 20 سلام علیکم خجون رقم 7 11 رقم 1 10 رقم 2 شرینار 20 رقم 3 10 بو رقم چون چورم زور میده میرم رقم 5 همه دا بود بوری همه پشتای شرینار او میگه میره شیپلنگو هم وقت سخت شده اکر سیروش تو دمیجه هستی شیپلنگو خب بودم بود پیسی میره دارچی او شاشرین هم میره دارچی کس ببرد برای کس ببرد او شاشرپلنگو و یکم بخیری میره دارچی بله ناباد خطر شیپلنگو تو ناباد تیدو میره سکی کپر میره تو میره دارچی کمتا پایید خوب ناباد 5 میگه کم
اکو هم اکثر شده پرنده زنده و سربلند خونه و سیستمی من گرم نتکن هم اکثر شده دوست اون باشه که گیره دست دوست در پریشانی و در درمانگی چون اکثر فهمیم اکثر میسر ایزاش کشف کن گرم نیست اکثر میسر توشیش قطعی ایزاش چشم میکشن شعری نه این اکثر اکثر یعنی سفر شه پرنجم 102 شکایت میاد چون 500 روبل دیگر اکی انا حکیم و شیپان 1400 روبل دیگر اکی رام شیپان 1400 روبل دیگر اکی سیرو شیپان اوه اکی سیرو جو اوشن شده من اکی 5 20 6 11 7 20 1 22 2 11 3 20 4 10 اکادمی ما بور رقمی یک اوشان یا رقم دمن داشت اکادمی سوژه اوشان شینا هم اکثر شون اکادمی ما زنده و سربلند و خانه باشین تو در این خانه میگه مبارک شد لبگدی لو من داشت هم اکثر شون اکادمی ما این نکنه تو او دوستان آینه یک دیگر هم میگه میشه پرنگو رقمی 2 همه دا بود بوری همه دا پیشنهاد شده نه زنده و سربلند و خانه آباد باشین تو در این خانه مبارک شما میگیم در اکی سفر شپرنجو 300 روبل دیگر اکی انا حکیم شپرن 1200 روبل دیگر اکی رمز 1200 روبل دیگر اکی سیرو شپرن 500 روبل دیگر بریم اخوان چیزا اونیسی جهر داره بریم که افتون آمده سریم هوا آورو هوا آورو خیلی که افتون نیست شما هم داری بریم اخوان میرم اخوان رو میکنم خونشه پرنگو همه دا بود دوری همه دا پیشتوی رقمی 2 10 3 رقمی 3 12 4 رقمی 4 20 5 رقمی 5 21 رقمی 6 21 رقمی 7 10 رقمی 1 22 او شاکر سیروج من داشت رقمی 2 همه دا بود دوری همه دا پیشتوی من داشتی اون میگن شیطانا چخیلی وحشه وارا نشده سنه شیرنا وحشه وارا نشده اون میگن من شیطانا زنده و سربلند و خانابا بشین تو در این خانه مبارک شما دا سایبارا گریخته میرم رقم 11 رقم 2 میریم اکل سیرو جو شاشوینا میرم رقم 2 برزاد شیطانگو رقم 2 برزاد نوبت 2 4 7 6 5 مونگه میرم داشتی زنده و شکلی من زنده و سربلند خانه آباد باشین تو مبارک شما میگه میریم دارشی تو مبارک زنده و شکلی میریم دارشی انا اکی سفر شیپرنجو تا 100 روبل دیگر اکی انا حکیم جو 1000 او اکی رم 1000 او اکی سرو شیپرن 1000 او میره دارشی هم اکثر شما رقمی 2 20 رقمی 3 22 او اکی جمشجو شما رقمی 4 11 هوز میره شکلی من رقمی 5 21 صبر میکنه میشه رقمی 6 20 هم اکثر شما رقمی 7 20 رقمی 1 22 اکو وارا بدونید مرحمت وارا شیپرنگوش دو اکی جمشی اکو شد اکی شیرلیجو میره اون شب میگیرونه که میبرو میره میپرسی میبرو میره شیدانو وارا شد رقمی 3 و رقمی 9 وارا بدونید 300 روبل شیپرنگو مرحمت دا وارا خولی باشه بدونید شیرین نه صاحبو رقم مرحمت وارا بدونید 300 روبلی اکی حکیم جو رقمی 5 میریم اکی رومان رقمی 6 رقمی 2 میریم رومی سوئیس 7 پاس دوارا اکو 7 و 4 دوارا پاس داد من دروم شما میشه اکی جمشه 7 و 4 کدومش رو گشیدن اکو هم اکثر شون شیپرنگو زنده و سلامت باشه هم اکثر شونید 7 و 4 اکی جمشه کدومش رو برام گشیدن
چورا اکل جمشید رقم 4 من دارش هم اکساش اکل جمشید می پارتیم من دارشی اکل شیردی 4 گیرتن 7 دوباره خوله میگیریش شینا دوباره 7 خولیمون 7 بریم بابا تا هم اکل شیردی جون شیرپران 300 می پارتیم من دارشی هم اکساش شیرپران زنده و سربالا میشه پس من اوشان 1800 روبل نره در سه دو رقم شما شیرپرانگو دوست آن باشه دست دوست در پریشانی و در درماندگی او میگه میگه شیرپرانگو زنده باشه ای زنده و سربلند آناباد شیم دوستان آینه یکدیگرند نره درشید دوستان آینه یکدیگرند و از یکدیگر رنگ میگیرند نره درشید 1800 آشا کرده مثل شیرینان او میگه میگه شیرپرانگو او میگیم اکای حکیمو جون 700 گرچیدن اکای رامی شیپان 400 گرچیدن اکای جمشید جون پولا وقتی پارتی آمد اکای جون آمد شیمین دالشی اکای جمشید آمد شیمین دالشی اکای تیگر اکای هاف اکتا اکای سفر جون اکای جون ما بادی برای هر رقم پاسورا شینا اگر اگه پاس کنه اکای جمشید اینا بازی کنه شیپان جون تا اون گام اکای شیدی جون گام نیست همین مدل شد میزیات میکنه شینا اما اکجون 500 پاپ شیرن 200 یا دو اکه شیردید میریم هم اکساق شما زنده و سلامت باشه کاش میدن 1800 رو او شما کدوم میزنه آبادگاه میریم رقم 4 رقم 4 هنی زویدنش در 33 نکی نگیفتنش رقم 5 3 ولد میون تشکست رقم 6 11 رقم 7 21 رقم 1 21 رقم 2 20 اورا چی اورا میگه رقم 3 20 اکای حکیم او اکا او شاشه نه زچه میونشکنی اکای حکیم و شیرپلنگ سه والده بچه بخشش کنی او شواکا میره دارسی اکای جمشه انیخ میزنن شتا میره دارسی بلا نهابت 5 تا نهابت 5 دار اکای سفرجان همینجا اکای سفرجان بریم اکای شیردی رقمی 7 دامشین شیرنار بعد اگر بنشد 4 اکای جمشید میتیم با اکای شیردی رقمی 7 دامشین اکجون او 7 اکدون میریم اکای جمشید با کل کنم خورمیشون 4 داخل میتیم شیرنار میریم او شا رقم 15 رقم 6 زنده و شیشه پلنگو خوش آمدیم اکتا میریم دالشی 4 قریب بزنه آمد دوشش نباشن قریب اومده یا جویا بردوی کو اکای سفرجان اومش شیرنار بریم اکای انا حکیمو 700 جو اکای حکیمو جو شیرپران 700 جمعی 2500 300 رو دیگه رو اکای رمز 200 دیگه رو شیرنار اکای سرگون اکای سیروج شیرپران اکای سیروج 900 رو دیگه رو اکای تیگر شیرپران اکای تیگر رقمی 7 100 رو دیگه رو اوکی جو گابرز میره شیرپرانگو رقمی 6 همه داد برد دوری همه پشتر رقمی 6 20 رقمی 7 21 رقمی 1 10 رقمی 2 10 رقمی 3 20 رقمی 4 20 رقمی 5 22 اوش رقمی 5 میریم چی دوش رقم بگیر پس میره هم اکسا شوشه پرانگو رقمی 15 رقمی 6 میریم اکو هم مکسا شوشه میریم چور اکای سفردون چور پاسور شینار اکای رم زوش پاسور که شینار میریم داشتیم 15 رقمی 6 میریم اکای سفردون خوشان شینار 1000 رحمت کلام اکای 1000 رحمت بودی کردیم بریم چور تمام بعد اکای جمشید چور اکای بریم دارشید تمام اکای سفردون گابل شینار چور همتیم به اکای جمشید رقم 4 میریم دارشید
اکو رقمی باشه وقتی دو ششم خالی میشه اگر نزنه نکیم گلدون بزنه من دالش اون میگه گل میشه که اون میشه خی من دالش انا ها دالش من دالش اکسام میشه دو سه پروتویا دیگه شون دستن انا ها ابلی میری اکای جامشه رقم 4 رکتا اکای شه پنجم 2349 2700 روبل دیگر من دالشی انا اکای رامز شه پنجم او اکای سیروچ شه پنج 800 اکای تیگر او اکای جامشید رقم 4 300 روبل دیگر دونکا من همه بود بولی رقم 6 20 7 20 یک ده اکو رقمی باشم بر همه شپلنگو رقم 2 12 رقم 3 11 رقم 4 21 رقم 5 شپلنگو 11 شپلنگو 4 از اون دین اخیرش رقم 4 شاشه نه میرم رقمش 5 اکو رقمو اکای رامیجون پافتوش نه اکای رم میرم هم اکثر شون شپلنگو زنده و سلامت بشین خانوابا بشین تو در این خانه مبارک شما میرین دارشی اکای شیرپلنگ اکای شیردل پافتور شینا میرین دارشی اکای رام پافتورا اکای شیردل پافتور شینا میرین دارش او شما رقم 4 میرین رقم 5 اکای ما قسم دوبرو پجالو زنده و شرکتونو زنده و سرمو اکای شیردل اکتر که شیرا پافتور بشکلون میرین دارشی دیچکا گاب نیست هم اکثر شده اکادونو هم اکثر شده میرین وقت او چر هیچ کم نیست اکادونو میبینیم او چیکار میگین تموم 4500 شده چرتن جواب نیست یا بوی بارا مایل سه هم میکنم تمام ای اکای جامشه جون شه پلنجون تمام اکاجون 308 انا 800 رو دیگر اکای اکیمو شه پلنج تمام اکاجون ما که موشه 2700 رو دیگر اکای رامجون 200 دیگر اکای سیرو شه پلنج 700 رو دیگر اکای تیگر رکتا میکنیم من دارشی Akı bir dolu gab bir tuzu aşağı palango tuzu aga. Bana tuz butan nişitsek de. Ver bakalım bak. Panç. Bistedir. Şaş. Yozda ya tuzu parit. Haf. Da. Yak. Yozda. Dı. Bis. Se. Bis. Çor. Bistedir. Akı varamadığın merhamet se tadrubli koşda. اکو وارم بدونیم 300 شروع مرحمت آدمای بین مردم هم اکثر شده براش رقم 5 رقم 4 یکی برا درون تن چی میریم او وارم بدون شه پلنگو 300 برا شروع نه اکه سیروش یک درو واردای اکه اون سه درو وارا بچه هاش کند رو تو یک سه دو شش گاو نیست اکه شدید پولی هفت پسرکا اکه شدید تیگ رقم یک پولی پسرکا اکه جون رقم دو شش هفت خوله اکه گل رقمی هفت گل گشتن رقمی هفت اکه گل گشتن رقمی هفت بین دارچی رقمی دو شش پلنگو رقمی دو شش خولی مونیته هم اکثر شدید اکه شدید رقم یک خولی پس اکریون میرم اکوی من رقمی دو رقمی شش خوله دوای سین صد رو گلا اکریون زنده باشه کشان هم اکثر بین دارچی او میگن شه پلنگو دوست اون باشه که گیر دست دوست در پریشانی و در درموندگی شش شد اکه شهر دو اکه که شهر نارو 100 میلیون سکریون
باز 6 بازی داره خودش هم گرم میزنه کنه دلشی باز 7 تا پاس میکنه که شدی میره پلنگو 5 نشون رقم 6 و 6 کنه بابا باشه گرم رقم 100 پاس کنه خیلی خودش رقم چه میتونه یا کی بیتی اول بس کاف سنه داشی اکای گرگ واره شیر پلنگ بازی پراسون است اکای گرگ اکای گرگ همجا شیر نه گرگ گشنا اکای گرگ گشنا واره نه باشه خنده نگیریم تکجام نریم هرسه پردون چی میریم اکای گرگ گشنا میجا که باشه جوابته او اکای جلاجون چون شیر اکام نریم ندارم دیگه ندارم دیگه نمیخشم شیر نه اما اکجام هفت اکای جلاد واره میداره 2 6 7 خوله شیر نه اکای گرگ گشنا تو 100 رو پاس تکجام نباشه نمیگیم چه واره باشه بریم اکای جلاد 2 6 7 خوله دواره 300 روبلا اکای جلاد نه اکای گرگ گشنا هفت اکای جلاد میریم 2 6 خونیمون اکای جلاد رفتن که شیدن میریم بازی پلازم و خرش پرام میریم هفت 1 3 4 5 هفت 1 3 4 5 هفت 1 3 4 5 1 2 3 4 5 6 چنده با اکای بختیارجون کشم شیدن میریم اکا هم اکثر شون شپرانگوز بعد برای رقم خولی هم میری دارشی اکای رقم 1 اکای سیرو شپران 400 دیگر رقم مثل اکای حکیم جون شپران در اکای سالکا خیمون شیدن که باشی 2200 رو دیگر اکای جلو رقم که شیدن اکا رقمگیر بعد برای رقم خولی رقم میگه شپران جلو میریم دارشی او میگه شیدن اکای جلو جون پارتا میکفونی او شاک کدام شیدن اکای جلو تا پولش آمادن میریم اکای جلو پول ختم بشه نه بریم دارش هم اکثر شاکه زنده و سربلند و خانابا بشین اکای جلال جان آمد 1200 او شکده میزنم اکای رقمگی بشه مرحمت بعد بعد رقم خولی هشت میریم رقمی هفت اکای جلال هفت بسیار رقم 1 بسیار رقم 3 11 رقم 4 بسیار رقم 5 10 بسیار اکای اکنجا خیلی رقمی خیلی پاره تموم از سالی کارتو برای میدون شیپالنگو 400 روبلی 400 روبلی 35 برای میدون 400 روبلی رقمی 35 میریم دارشی او میگه وارش رقمی 7 رقمی 1 رقمی 4 میریم 400 روبلی اکای حکیم بگو رقم تمدون شیدن هر شد رو آره گاو نیست اکای حکیم گفتم هر شد رو قد شما جنگ میکنه شما گودکو قد میجنگ میکنه شما بیزه درونگه میگه بچه ها یوش باست کنید میگه بچه ها یوش باست کنید شما هم اکثر شما زنده باشین اکا صبر میکنیم بعد دیگه رقمو خولی میشن فرنگو بازی میکنیم شما بریم دالشی بولشی میشه اکا جلوجو میشه رقمو خودش هم بازی میکنیم بریم دالشی او هفت زای رقم یک کشتاش میکنیم فرنگو زنده باشین میجنگیم اکا حکمو میگه میجنگیم یا جنگ دارم و شما ایوان کارتا کسی شما bu جنگیم از کارتا میکنیم نه دالشی زنده و سربلند خانوما باشه فرنگو ای نرد میشه دوست آن باشه گیر دست دوست در پریشانی و در درماندگی او در چکری در نشوی در میر میر 1 2 3 4 5 6 میریم همه در بود بوری اکر حکیم وجو 800 همین میکنم اکر جون 1400 روبلی دیگر میمونه پراوینا گاب نیست گان خیلی مجون ایگریشه پلنگو 1200 1800 اوشن کنیم زمین دالشی 1800 چون 500 میلیون حکیم جون اکادون هم اکثر شون بعد دیواره یک کمپوز اول رقمو خولی شدن نزنه میریم دواره و رقمو خولی مونده سم میسیم بوز میکنه شده جواب نداد رقم 1
11 یک دو دو اکا جمع دو رقمی دوست رقمی 3 تا 3 23 4 21 5 20 7 20 bu raqam ise o şarkı ben ders raqamı çok badı ki fonda kadar bu bugün metin de ben dersi akı ham akşam sevda raqamı çok benim ana akı şaş akay davet var tamam au kuş halike akı bu te 500 şeyler benim akay calojon bazı yakın fazla raqamı hafta metin şeyler o zaman akay bir saat partaya da bütün o zakay calojon yakın o şeyler خودش هم بزرگه 500 شده جابر 500 در خان شما میتونید دو تا گل جابر تا من داشت هم اکثر شما کنم میتونم در خودم خودم بازی میکنیم نه دارش سه اخیرش کلش شکن من دارش در خمی چور بریم اکای جمشید 800 شکل 500 1000 200 گلونا اکای حکیم شفاجو 1400 جمعی 1300 2700 2500 گلونا میره داشی اکای رمز او اکای سیرو شفران 300 اکای گرگشم جاکا گرگشم جاکا گرگشنا استغفر الله همون رقم ها فاخته بودی پراسو شدن برید داشی رقمی چور بشاکا چور بسیار 5 12 برید 6 11 7 11 1 20 2 11 3 11 بباشم 20 شولو چور 20 değil چور 20 o şarkı dersi akay sabır tedeke khshon akadon akay akham toteşenar akay jalod hamize şey falan gomeri ham aksa khshon ade çor ura au akme se şey falan ga jobajo meşe meri dersi akay sabır akay ama hafta şeyler o tamam akay ama hafta akadon akay ama do hafta şeyler verin akay gül hafta akay gül gişa meri dersi ham aksa khshon o zaman Gabnez akaram, gabnez, men darsi. Akay gel gişnamayacak hacım. Hafta boşa bir gişna boşa da akay ana. Calo mitmera. Ama hafti kholu akak kul şadiye kana. Ve akay gel gişnajo hamil bana mikhza agirta karta min sakajom. Baxşaka na odam şaka şey falan jo men o şadi. Tamam akay safarbejo o şadi şeyler men. Na o şaka jo men darsi. اکای جمشید رقمی 4 شیرن 1200 1700 گرد میریم دالشی اکای حکیم و شی پنجم میمونه رقمی 5 جی رقمی 3 شیرن میمونه تکجم 2500 2300 گرد اکای سفربجو شون شیرن میریم اکای رمز رقمی 2 رقمی 6 800 گرد میمونه میریم دالشی اکای سیروج رقمی 1 شی پنج 200 گرد میمونه میریم دالشی akay jalod hamize akay jalod raqami 7 hamagi şeynar akay gürgi sajo baxdonam faqadon odam bu bozukun şeyler iltimozda akay jalod raqami 7 oz ya odamı vay şaka ku agar korkunun gabmez akay gürgi işte saçya korkun baxal minus raqtagi mufaqajon akay jalod raqami 7 raqata mekan men darshi akay sabr da o şabına ismi raqajon xudam bulu da asi benim o çiyan akay sabr akay safarбек akay tigr bozukun akay tigr men darshi هم اکساخشون اکادمی من میره در چکه جالب من بردم میگم پارتو مینوس میکنه شاید نه هم اکساخشون 14 اخر 5 میشه پلنگو اخر 5 10 من دارش رقم 6 11 رقم 7 21 من دارش رقم 1 شیرنا
21 رقم 2 21 رقم 3 10 رقم 4 12 21 21 21 اینو میخوام بگیم اکو دو سالبی برای بده مرحمت هم اکساق شما کدونو اکو هم تو باش مردم ایسام مینوس داشتیم وقت دو هم موضوعش رقمی 7 رقمی ولای بود چند بود یک هم برای بدون یک می 7 1 2 برای کشه پلنگو میریم دالشی اکی و رقم 3 و رقم 5 میریم دالشی شه پلنگو دو سالی مرحمت اکی رقم 6 میریم دالشی اکی سفر به رقم 4 بود اکی سفر به اکی جمع شده رقم 4 میرین دالشی 1200 او شاشیران میرین هم در بود موری هم در پیشروی زنده و سلامت باشین اکادمی ما هم اکثر شما نشیران دوستان آن باشگی در دست دوست در پریشانی و در درماندگی میرید او شما میگم اکی جلال آمدگی کارت دواره شینر 7 دواره 400 دست ما دوری میرید 7 نشون رقم یک گوش پلنگو 1200 او شما اکادمی میزنه شه پلنگو این نه تو شما زنده و سربلند خانه آباد بشه توی در این خانه مبارک میگیم دالشید اکادمی یک لایکی میزنه شه پلنگو میریم دالشید اکادمی یک لایکی رو زیر میکنیم 1000 رقم دو میریم زنده و سربلند خانه آباد بشه توی در این خانه مبارک شما بگید بریم رقم 35 اکای حکیمی شه پلنگ 1900 گشت شیر نه در رقم صدقه رقم 6 اکای رمضان جون شه پلنگ 600 در رقم صدقه رقم 4 اکای جمشید جون 1500 یک جون من داشتی هم در بود بوری 1200 و شاک کدام در شه پلنگ رقم 1 یک شه پلنگو 20 2 2 20 3 3 30 4 4 21 5 5 21 6 6 21 7 7 11 سی بو میگن نمرده او رقم 13 رقم تومن او اکادمی داشت نه عدد توم بینمی میریم اکادمی یک لایکی رو زیر بشه شیپاوی و دیگه اگر فراموش نمیکنیم اکادمی ما هم اکثر شده زنده و سربلند خانواده بسین تو یعنی خانه مبارک شما میگیم میریم دالشید باتا اونه دوستان رو گونه کنید دوستانی مهربان رو گونه کنید در جهان به دوست بودن مشکل است مشکل آسان کنید کسا رو گونه کنید دوش هست دارید سوفان دکه تکه میریم اکادمی یک لایکی میزن شه پلنگو میریم دالشید میریم اکادمی ما رقم 13 رقم 4 میریم رقم 4 رقم 4 شه پلنگ 1400 میلیارد اکه سفر میدیم خودش هم اکه صبر باشه نباشه خیلی اکادمی میریم دالشید اکه 1906 جمعی 1200 میشه اکادمی ما 3100 میمونه تا 2900 اکادمی میریم اکه رمضان 400 اکه سیرو شه پلنگ 100 اکه جلال شه پلنگ 300 اکه سفر میریم همینجا تمام اکه صبر همینجا بشه رقم 4 4 11 5 5 10 6 6 20 بوی برای بزه اونه رقمی 7 7 23 میلیون پشکست 1 1 10 2 2 10 3 3 22 او رقمی 7 بریم در رقم اکه رقمی 7 با 23 در پلنگو بریم میون 23 در شکست تو میریم هم اکثر شما دیم اکه سفر بیجا میرسیم خوری میشم بجنگیم در اکادمی صدقه میریم هم اکثر شما دوست آن موشکگی در دست دوست در پریشانی و در درماندگی میریم در زنده و سربلند خانواده بشیم دوستان آینه یکدیگر هم میریم در شهر که ما رو یاد کرد از آنش بر خدا رو توسان دوستان رو گونه کنیم میریم در کنیم زنده و شکل ما میریم درشی این اکه رنز اگر بتا اگر خوری شود در اکه صبر اگر بعد دادن باشه بگیم میریم اکه جمشید 1300 شیرن اکه اون شیپلنگ 1700 شیرن اکه روما 200 دیگه اکه رنز
اکه رمضان اکه سیروج او اکه جلال شیپالان جون 300 بود 800 روبل دیگه می خود هم سنگ رقم یک دا رقم یک 20 رقم دو دا دو و شش دا واپشه نداشت همیزه رقم سه دا اکه گل گامو دا اکه گل گامو رقم چور دا رقم 5 23 رقم 6 20 رقم 7 22 بدای رقم 5 روش شما رقم 6 میریم اینده و شکوی من اتفاق داشت هم آدم اکه سیروج همینجا یک پاک اکه صبر همینجا اکه صبر همینجا اکه من گرجا ساز اکه اون شرکتون زخم خلوش شد اکه به شاشه نه بعد یا آدم خود بریم دو شاش گلگاب نیست اکه صبر همینجا اکه صبر نباشه اکه سفر داریم میریم هم مقصد شما اکادمی ما زنده و سربلند خانه آباد داشتین توی در این خانه مبارش میریم اکه صبر همینجا اکه صبر میریم شب 5000 رقم 6 میشه پرنگو اولا اکه صبر نباشه رقم اکه بگی اکه سفر صبر نباشه میتونیم میریم داشتیم مثل اکه سفر به رقم اکه میگیر اکه جون میریم اکه جمشید 1200 میریم اکه حکیم جون 2500 میریم اکه رمان گولی تو بخواه فهمیتون او میریم اکه سیروچ شما اکه جون میریم اکه سفر رقم یک شیپلان 400 روبل دیگر میریم اکه جلو شیپلان 700 روبل دیگر میریم اکه من گره یاد میشه اکه خوری میشه بازی میکنیم شیپلانگو میره دارش رقم 6 22 7 21 1 20 2 20 3 21 4 11 5 10 اکادمی ما بو رقمی 6 او شبکه رمضان مکنه سزار بلین اکه جو رقمی خیلی دادن اکادم بخشه 3100 من دکیزو کنم باید میریم 5 دادن میریم اکه جو بخشه نه میریم اکه جو 3100 من داشتیم 5000 رقم 6 میریم بخدا فراموش کارتش دادن بشون لگاوزن دیگه میریم اکه رو رقمی باشم برای همه میساز رقمو خوردشم میجنگه سره نه او میگه میریم بخشه که جو من داشتیم گل بیشتیم اکه آنجا گل بیشتیم زن اکه نه میریم دارش اکه میریم دارشی اکه جمشه 1100 اکه شیپان 2900 اکه رومش رمز 400 مونه اکه سفرجون 300 اکه جلو شیپان 600 من داشت رقمی 7 همه در بود دوری 7 20 رقم 1 21 رقم 2 21 رقم 3 31 رقم 4 20 رقم 5 20 رقم 6 11 رقم 3 او شاکر رقم 4 میریم داشت همه در بود بوری هم اکثر شون شپلانگو دوست اون بوشتگی در دست دوست در پریشانی و در درمونگی میریم داشت او میگه شده هم اکثر شون شپلانگو خوب وجودو تینجه بخیر انشالله میریم داشت هم اکثر شون زنده و سربلان شد رقم 3 رقم 4 میریم شپلانگو دوستان آینه یک دیگر هم میگه میریم توتاونه دوستان و گوناکنه دوستان مهربان و گوناکنه در جهان به دوست بودن مشکل است مشکل آسان کنید کسان رو گناه کنید میریم درسی کچید نه اکه رم 400 کارتا دست بودم حالی 400 شنر میریم درش اکه رم کارتا گاب نیست این خیلی گولی کشمی میریم اکه جمشه 1000 آقا میمونه که جمعون اکه حکیم و شیپران 10700 دیگه انتویج 2900 3300 دیگه مونه اکه رام 200 دیگه مونه میریم درشی اکه سفر شیپران 200 روبل دیگه مونه میریم درشی اکه جلال شیپران 500 روبل دیگه مونه بریم
گام اکای جمشه باید پاشنه رقمی چور 21 5 11 تو چی گام بشه 6 20 7 20 1 11 2 20 3 12 چور و شاکن دار چخن پن من رقم 14 رقم پن اکای جلو اکای جمشه پاس نکشه نفته زکجون اکو هم اکساق شده زنده و سربلند و خانوابا بشین توی در این خونه مبورا شده درسی 14 رقم پن اکای جمشه پاس نکشه نه من همه در بود گوری همه پیشهای شپلنگو زنده و سربلند و خانوابا بشین توی در این خونه مبورا شده اون مگه بریم اکای رقمی بر همه رقمی نه من درسی رقم 14 رقم پن زنده و سربلند و خانوابا بشین توی در این خونه مبورا شده لابرگردی جو میریم انا اکای جمشه شیپان 1500 اکای حکیم شیپان جو 3100 بلینگول که پروموش هم مخدو اکای روما او اکای رامز او اکای سفر شیپان 100 اکای جلو شیپان 400 روز گرد اکای رقم رو شما مرحمت میرسه رقم خلوش دیتا شیپانگو رقم 5 اکای مو 10 گولی پروموش کنیم رقم 6 20 7 21 رقم 1 22 رقم 2 20 رقم 3 گام خودش داخل کجون دا رقم 4 22 اولی برای که بزنم کجون میری براش شه پلنگو تصدی گام اکن من گاجان لوبو رقم خودش رقم داخل میری براش رقم 1 رقم 4 من دال شکل 300 مرحمت 3 5 اکن جلود ها اکن جلود ها اکن حکیم 3 و 5 من دالشی من رقم 2 6 صبح شده کجون ما میریم اکو دا var bakıyorum duşa şeker round benim darşı duşa şeker round اکای round او yakacı olarak şeyden benim darşı اکو هم aksak şu an benim darşı au hazır hasta o şark kademede yakam yak şu yakam demeli زنده و سربلند و خانوابا بسن توی در این خانه مبارک شد نفتوری رقم دوشا شکل یکم منظر سری بخدا ما حیرون میری دارشی نفتوری نمیمونه یا نبیوه نمیمونه دا میری دارشی این هم اکساق شده زنده باشه شیپالنگو هم اکساق شده دوستان اویدن یکدیگر هم دیگه دارشی همین جدن وکر جمشه جون ای فیلمون گفت دیگه خود کوروگرافی چیه چه برم هر کنه فتا زماده بود فتا پیشه نه بره دارشی شیپالنگو زنده و سربلند و خانوابا بشین آن اکر کجونه ما که باشه شهریدن بره دارشی الکمی دو 1800 کدام بزن شده میریم رقم هم اکای جالود شیپالنجون 100 دیگر میریم دارشی 35 اکای حکیمیون 2500 دیگر میریم دارشی اکای رمز او دمونه میریم دارشی تا اکای من گلن شیپالنجون 500 آوش دیگر ایهول نشده او اکجون اکجون 500 آو نشده از میشه اگر شینه آمد میکفون شیپالنگو 1800 کدام بزن شده اکای رمز پلی خود آمده گره انا پلی اکای اون نمیده اکای حکیموف بریم اکای خودموز که شما اکایون سلامت کنیم همه شما میجایی شما میجایی نه که رقم 2 بسیار رقم 3 بسیار رقم 4 11 4 پرید 5 پرید 10 6 12 7 بسیار 1 20 بسیار یا میگن وراش شیپالنگو 600 روبلی مرحمت اکوی برا درو 600 روبلی برام بدونیم وراش رقم 2 رقم 3 رقم
7 акаи мунгари 500 машина акадон 9 пул машина мерим 2 3 7 варака 800 марҳамат акаи Акимов 4 5 мерим акаи Акимов 5 акаи Ҷамшед 4 мерим рақам 1 6 600 рубли бара Шепаланго 6 пас ако 600 мунгари рақами 6 давара мерим далши рақам 1 пулимон акаи Сафарҷон рақам 1 намеги шена شش اگه تاکه سفر بگیر رقم یک خیلی مشکل تموم اکه سفر جو 500 پاتین اکه من گاری خیلی بزرگ نه 500 پاتین کازم از شیپالانگو 3600 اوشا برن یک اوش شیپالانگو یا دیگه تو خاطر برن شوری نه اکه جون ما یا دیگه تو خاطر برن یک اوش شیپالانگو پاک کم اختیار تو اساس برن تمام اکه جان جون شیدا سخن کاکا همین پلو پول بر کفوندن تنیما شما مسئله کدام بگه شیپالانگو چانسی میره تموم اصلش کل من شیپالانگو کفوندن دووندن شغله بریم دو یک یکسمی اوکی میگه 2 1 اول 2 یکسمی اکای منگاریجو در 500 روبا نگه هینگی کنگی نیست شینا ایش آمد اکاجون ایش آمدن میرین 3600 اوشا کدام بزن 3 و 4 اوکی بده میرین دارشی اکونا 3 تقسیم 4 میرین دارشی همین بگه یا اونها نخواهیم کتی آن که کوی ما رقمی 2 نشون دو رقمی 3 میریم 3 و 400 اوشا وکو صدام با پیش میگیم بریم رقم 5 اکای حکیمو 1700 شیرینه میمونه تا 2500 شکل رقم 4 اکای جمشیدون اکای جمشید 1500 700 دیگه اکای جون رقم 6 اکای منگارین 400 اسما دوری اکای جون من دالشی اکای منگارین 400 دوری من دالشی اکای سفربیک اکای سفربیک بود 500 میپارتی 300 دیگه اسما دوری من دالشی акаҷонои ма шерпаланго маслиҳатотро пазонед акаи сафарбек хати ягон кас нарад акаи мин нарад шенар 3 و 4 окей ахтумонебра 3 و 4 рафтагаи шенар мерем акаи сафарбек акаи мин гарени рақами 7 рақами 2 бирен охи шерпаланго бирен акаи сафарбек омади шенар شش دو اوکی میگم من شش بعد اکه من گاهی شش اختر شش دو اوکی شش دو اوکی یاسمی شش دو اوکی شیرونار یک هفت یاسمی اوکی یک شش یاسمی اوکی رقم هفت اکای کیای اکای جلود رقم یک خط یک یاسمی شیرونار رمز اوکی گفتن من داشت شش دو اوکی 3 و 4 اوکی یک هفت اوکی همه در برد بولی همه در پیشایی 3600 و شما رقمی 3 22 4 22 5 10 6 11 7 20 1 20 2 20 акаҷоно бара 1800 марҳамат ту ки медона шерпаланго ҳаста да 1800 ягон одам набошад байни ҳар чиро мекашем тахминшо мекунем мерем бараш рақами 3 ва рақами 4 1800 акаи шердинҷо рақами холес бешава шерина сабр акаҷон акаи шердинҷо хуб меги ҳаст ака 90 мемунтакам мефаҳмед ки нести шерина меги ҷо ҳастай мерем ҳеҷ кана медора шерпаланго ҳеҷ кана медора шеринар акаи ҷалол гуфтам ман 7 ма медурум 7 дурума шеринар рақами 7 дурума мерем 1800 шерпаланго акаи рамз дира дуровар акаи рамз дира дуровар акаи рамз беунашо акаи сафарбек яка дуровар акаи сафарбек яка дуровар мерем яка пас када мерем ако 651 хулия 651 давараи 1800
برای 1800 یک 5 خوله. یک 5 خوله در برای 1800 شیرینه. شیر پلنگو برای خوله 1800 رقمی 165 میریم دلشی بولشی منشی 165 چند دارم 1700 که کجا خود دو شینان میریم دلشی اکو هم اکثر شونه زنده و سربلند باشین میریم دلشی او میگیم اکر هم چند دو شینان اکر هم 200 نرسه احمد نتی شینان 200 شینان 200 300 شکلیون توری های میریم آمد اکر جلو بیاز که وقتی خیلی تخمون چی اکر جمع خود 700 شینان اکر هم شیر پلنگو چند سون نمیرسه اکر اکر هم پاسش کنم اوکی اول اکر جنو شیر پلنگو میرسه که جا باشکو چی گپ شد اکر جلو یخ تخم دو شینان اکر جلو یخ تخم دو شینان او میره داشی اکر هم پاسش کنم شینان اکر هم تا گیر نه درا گیرم درا خیلی درام دورم از شیر پلنگو دو دام دورم از میره شیر پلنگو هم اکثر شونه زنده وشین دارم میگن اکر رمز اکتا میکنه شیرنا 200 شا امیان تکلیو ای 200 300 پول باشه کجا نمیگیریم تا من دال هم اکثر شما زری خیلی مینوس کنه نه دانو میرسیم خولیش بر اکتا میکنه شیرنا میریم هم اکثر شما کجا دوست اون باشه که گیر دست دوست در پریشانی و در درمونگی چکه میریم اکاجونو ما نمیدونه دیگه شی پلنگو سه نشون چور 7 2 3 چور 7 2 3 4 7 2 3 میریم 1 2 3 4 5 6 7 8 9 اکو پیشکی میگم دو رقم باید که سه و چهار او فرق نداره اکجون همین سه نشون ای 4 میره اکجون خیلی نیست که مثلا 4 بالا که اگر 5 بودی نه سه نشون ای 4 میشه پلنگو میریم اوه اکای جلاد رقمی 7 اکا 2000 پاوند شیرنا 2100 میشه 800 شامل کنیم 300 روبل دیگه اون 1800 شامل کنیم داشتی اکای روما آو بود یکا اکای رمز همینجا اکا او اکای دلار شما اکا جون اکای رمز جوخی شیپان به اکای بعد پاوشه نه اکا ما 200 بود تو مخاکایی خیلی باید چنان گفتون شه نه برا اکای خطای مخواست اکا زدی میکنیم بیو گاونس میگیم اکای رمز زدی منوچ میکنیم میشه اکا تمام اکای دلار جون گاونس خود او شکلی میرسیم تا انا اکی وی شیپالانگو وی ایگرش 3600 جمعی 1800 جمعی 900 6300 کدوم از او شاشره نه او من 6300 رو کدوم از او شاکدونو برا اکای روما قسم گفت برو خگوس میشه نه 3 و 4 هفتگیان 7 6 برن خوشه پلنگو 7 6 برن 7 3 برن 7 دیگه گوس میدو 7 نمیسمی 6300 تمام همه در برد باری 3 و 4 هم رفتگیان 7 6 7 دیگه رفتگیان 6300 او شایع بولگه کوشش کاری کنم 3600 جمعی 1800 جمعی 6300 همه در برد باری همه در پیشروی میکفم اکجانو رفت رقمی 4 4
11 7 7 20 2 2 20 3 3 22 o şavaka merin dalşi astali kako jaras da bro adam merin dalş o şavaka jon merin dalş borçmeş au mege merin aka ki mujo o şaşena zinda و سربلند و خانوبا بشه تو در این خانه مبارک شنگه من درشی چند هستم بودم؟ یکنیم هزار در رقم چورته تمام گم نزد رقم چور یکنیم هزار برین درشی اکا رقم خولش آشربدگی همیجه شید فرنگو برین درشی هم اکستق شو اکا من داره همیجه شیدن همیز پاس گم از اکا رو میجه اکشان شیدن زنده و سربلند و شکر هزار آقا بزرگتر شیدن برین گم از اکا کنیم گم نزیدن زنده و شکر خوب اکای من گاره دو شش خوله کدومش میگیره اکا من دارش اکای من گاره با اکا داره سه در رقم چون میشه پلنگو همه دم برد بوری همه دم پیشتری زنده و سربلند و خانوبا بشین او میگه میشه نه من دارشی گرم زکه کم گرم زنده و شکر میری انا اکی 6300 6300 مینوسی 2000 میشه 4300 اکا اکی 4300 1700 درجه میشه انا 6000 5800 نمونه من دالشی اکای جمشید پافتور اکای جمشید میریم اکای جمشید 2200 میشه کارتا دارم 2100 دیگه دونم میریم دالشی اکای رو مجموع شما اکای اکای سفر اکای میاد اکای سفر جون 200 دیگه میریم دالشی اکای جلود 200 دیگه میریم دالشی اکای من گارنی رقم 26 خوله کدومش میگه اکا جون اکای من گارنی رقم 26 خوله اکا کدومش میگه شیر نه ama çak köşedeyim. Akay mıngareni şaşa. Akay mıngareni rakam şaş. Akay dalir hamice akay dalir. Çorsa do şaka sesler gelme şeyler. Paraka. Akay dalir hamice akacım. Akay safarbe yaka pasma ki şeyna. Yo har şakacım. Gir. Dü yak. Saat geldim akacım benim. Akay canşacım 700 doşacağım yakinim hazır kanım. 2200 میشه. 14000 saat durmen darşı. Rakam 4 10 رقم 5 22 اکو رقمی باشه مرحمه رقم خدا رقم 6 22 رقم 7 20 رقم 1 20 رقم 2 20 رقم 3 شرونه 22 اکو برام بدونیم دو صدوی رقم 5 6 3 برای کلمه 5 6 صدی برای اکادون هم اکثر شو اکای جلاجون ریسک کردی دور اومدیم ریسک دوماد اکادون میریم وارش رقم 5 6 3 اکای جلود رقم 7 اکای سفر رقم 1 2 بریم اکای جمشید بدون اکای جمشید رقم 4 بدون شده اکای کاش میکنم تمام اکای جمشید رقم 4 میرم درشی اکای جمشید کیف بازی داریم اردک بوری پروسا کور داری اکا بریم درشی اکای جمشید معلومه زاو کیف بازی داره ای میگه برو کور ایدا میگه میرم درشی 5 شده 6 میریم او شاکدو میگه 1200 رو بشه پلنگو تا اکای جمشید دیدید چند خط میسازن بوجا دمونی که مخدومت دور ما میکنم دست کردن میریم درشی هم اکساق شون شرینا دوز اون باشه که گیر دست دوز رقم 6 میریم تا 2000 او شاه 1200 رو بود اکای سفرجون رکت چشم میکنیم اکای دلیل همیشه رقم خولش است شیدار میریم انا اکای جمشید رقم میاب شی پلنجون اکای جلو تویست او میمونه رقم 3 1 2 اکای رقم میکنیم اکای جمشید جون 1900 او میریم دالشی اکای سفرجون 500 پارس شیدار انا 200 رو دیگه شونه همه دا برد دوری همه دا پیشتر زنده و سلامت باشین
Davaranga. بریم اکی سفرجان آمده شیدن بریم گب تمام شد پلنگو میکفونیم رقمی 6 همه در بود دوری هم رقمی 6 20 رقمی 7 22 رقمی 1 20 رقمی 2 23 میون 7 شکست رقمی 3 10 رقمی 4 21 رقمی 5 شد پلنگو 10 اکو بو رقمی 2 اوش همیگه رقمی 3 اوش شد ها اکی سفرجان اکی جلوجان پاسپورت شیدن اکی جمشید چخالیتین شیدن بودی تا بارم چخالیتین شیدن می بودی خیلیگاه چور پاس تمام اکی جمشید بنایید لکتا میکنم اکی داده همیجه ای ریسک اوش اکی سفرجان ریسک خیلی بودی نکارده بیستم از اون سفر تمام اکی جمشید بنایید میخوزی لکتا بشه شیدن میریم اکو رقمی چور خالی مشکل میریم دارشید هم اکسف شده آدمای برن مردم بومیوم اکل جمع شده همین کانال ما و شما لگوی برن میرم همین جای ما باشه حد دماغ میشه خالی بشه رقمو مقصد توقع نمیمونین در کانال شه پلنگو و هم کانال برای شما همین شما بزرگ کنید برای کیوی شما شما برن دارشید همین خلاص اکل حکیم فروس نمیگم کجا خود در چنگازه بو بریم اکل جمع شده 1900 رقم میکنم اکل حکیم شه پلنگ 5600 روپیه دیگه دونم اکل من گارن 200 روپیه دیگه دونم اکل من گارن چند خانه گاب نیست اکی من گره چند خانه اومده بودی کلیسای من دارشی انا اکی سفرچون شپانان 1200 دیگر نشینن اکی جلو شپانجو اکی تا میکنه بریم اکی جلو شانس پارتای اکو رقمگی باشه مرحمه رقمی 4 خولی من شروع نار زنده باشین کنش نه کنش نکردیم کانال شما شروع نار بریم این اکی پارتای شپانان گاین 1900 شب گیره 1900 رو اوشا کجون بریم دارشی نه کم خیلی مهنت کرد بریم خشه پلنگو همه در برد بوری همه در پیشروی زنده و سلامت باشین بریم در شکلونه رقمی 3 رقمی 3 رقم دیزاین رقمی 3 رقمی 3 11 رقمی 4 20 رقمی 5 21 رقمی 6 20 رقمی 7 20 رقمی 1 11 رقمی 2 12 5 اوش همه رقمی 6 حکیم خود اول حکیم اومده که بازی کرده شیدن انا دایو دیما خوشونه سنکیمو همجا بازی کرده همون روزان خود دوره حکیمو خود دوره فقط من زنده که شانسم دارم پرامین حکیمو من دارش 5000 رقمی 6 میریم همه در برد بوده همه پیشروی زنده و سربلند باشین تو و همون که دیگه بازی کرده کانال ما بریم 5000 رقمی 6 میریم اکو رقمگی او اکی رمجان رقمی 4 اکی خشم اکجان من دارش 6 دیگه نکرد من دارش اکی رمجان خشم رقمی 4 اکی او یک کش نمیشه کجون اکی جلوجان پول نمیشه داشت خیلی اومد افکرم اومد دمان نشون رسای اکی جلو چانس پارتی دمان نشون رسای نه اومده بعد 1900 پول 500 روبل کجون بریم اومد کجون بخشش پول نگشتن نمیری داشتی اکی حکیم جون شیپران 6 تاکا اکی منگانه جون 100 اکی سفر جون 1000 اکی جلو شیپران 400 اکی روما شیپران رقمی 4 اکی تا من داشتی اکی روما جون رقم کشیدن بردنش بگیریم زد پلوس نه زد مینوس کشیدن همه در برد دوره همه در پیشروی خالی دولینی میگن چی میگن کوه همه پرشیدن در وجود افسوشی نبودن من هم دیگه میبینیم خیلی سوگره میریم رقمی 6 رقمی 6 پلنگو 20 هم اکسف شد پلنگو رقمی 7 20 رقمی 1
رقم 1 21 رقم 2 رقم 2 12 رقم 3 رقم 3 11 رقم 4 رقم 4 20 رقم 5 رقم 5 شیپالانگو با 22 شمتا 21 değil ya دو تا اتوبله اکو وارم بدون سه سالوی مرحمت رقم 1 رقم انا 5 برا کار من دارش اکجونو برا شده رقم 1 رقم 5 من دارش هم اکساق شوی اکه جلال هاف یعنی اکه من گاین رقم 6 بریم اکه اکم رقم 3 بریم هاف 6 3 رقم 2 4 اکه روما دوارا نمیدو شینار اکه روما بریم 2 4 سوی boş من هم da burd bori اکه روما همجا شینار اکه روما 500 پارتو اکه روما 500 روما شینار بریم بارانه اکه روما دوارا نمیدونم من شیپالانگو رقم 2 4 خولی مون شیپالانگو آدمو برن میدان 2 4 خولی مون زنده باشه شیپالانگو اکه روما 400 خودمون بارا شینار میداشید هم اکساق شوی دوست آن باشه که گیر دست دوست اکه من گانه پرد اوش دیگه رقم 2 4 دواره 300 خولی مون شیپالانگو من داشید اون میگه میریم ayse mi? Aka akım güzel çora bir. Tamam aka akım çora açtı. Çora giri ta aka safarcı aka akım çora giri. Dira bu toda aka akım ucum. Aka safar. Aka oz ko soyu bir şey gabneyiz. Aka safar dira bu tonu soyu bir şey ne gidi aka mın garı metmiş. Çıpıl parto bu. Ay na o neyse davranıyor şu munda. Ha aka safar giri ta şöyle ben dar. Tam aka şöyle. Zinda و سربلند خانوابا باشه اما میگه میریم همه دا بود بوری هم درته داکی بود اکا سفرجون داخل بود داکی من گاره نیشه پلانجون اکا جون داخل بود داکی کسیه شینا میریم اکا جانو جون شوی پلان ساعت دیگه باشه نه اکا می شش اکا من گاره نی شوی خشیست های گامل اکا من گاره اکا می شش یک اکا من گاره شش یک شوی پلانجون اکتا اوش دیم رقم 3 اکای حکیموف رقم 3 و 4 اکای حکیموف 5400 شینا میریم همه دا بور بوره همه پیشوی کدام بزن 1800 باشه اکای من گارین در رقم دو شینا بله اکای سفاردون اگر اختا شینا میریم میریم اکادونو رقم 2 11 رقم 3 21 4 20 5 11 6 20 اکای رومان خیلی 500 پارت اگر جمعه رقم یه 22 رقم 1 دا هفت و شاکه جلود میره دارشی اکای رومان خیلی پارت اگر جمعه اکای رومان پولش نمالی سای اکای رومان خیلی چهانسه پارت اگر جمعه میرین دارشی هم اکساق شما دیم اکای رومان خیلی چهانسه پارت شینا هم اکساق شما شیپالانگو اکای حافظه رقم یک بریم اون مگه شیپالانگو زنده باشه او شما اکای درجه رو خلاشون اکای درجه هم گفتی رقم بگی بعد یعنی برای زراندن رقم خلود شینا فایل کنم بودی رقم تو میریم تمام گاب نیست اکای من یعنی با 500 پارت شینا بالای کارتر من چی؟ آنا پول دوما اومد اکا میریم
Akay dalet raqam yak چند خولیا اکای داره اکای سفر چند پاس که دوام خطی رقم میل داشتی اکای داره رقم چند اکای سفر چند پاس میکشینا بلا عیدی کشیدم ای بلا تانگا داره تانگا کشیدم بخشیش بریم اکای داره همینجا اکای داره عبداللهی نریم بخشا کدوم او نو پاگادی سلام علیکم خوش آمد کدوم بریم اکای داره همینجا اکای داره اینا اکای داره جون همینجا شیرم اکای فیش کافای شو من دالش هم اکساق شما دیم من اکای نو پاگادی شما کدوم اکای حکیم شوی پلانجام 5200 شینا اکای من گرانی 400 دیگر شینا اکای سفر شوی پلان درا پاس 900 دیگر کدوم اکای جلود 1800 روبل دیگر میریم اکای رمان 300 روبل دیگر میریم اکای دلید نیست اکای نو پاگادی رقم دو خولا میگی شینا ای اکای دارم جاب پل پاس شوی پلانگو اکای دارم جاب شینا اکای دلید همینجا اکای جانو اکای دلید همینجا رقمی درا میتونیم اکای دلید رقمی 282 700 دیگه شما این اکرم سوال بودم بریم اون اکای نو پاگادی اون سوال بیشتر همینجا بدن اکای دلید اینجا اکای دلید همینجا شینا اکای دلید ده اکای 700 دیگه اون اکای جون میرین دارش رقم یک همه دا بود دوری رقم یک 22 رقم ده اکای دلید رقم دو 20 رقم سه رقم سه 11 اکای دلید اونجا چول شینا رقم چول 22 سلامتی چکار اکای جون رقم 5 11 اکای نو پاگادی داو چالش رقم اون رقم 6 20 رقم 7 شیر پلانگو 10 اکای جون ما برام بدون 300 رقم یک رقم چول برای مرحمت 300 برای هم کساخ شون شیر پلانگو برای رقم یک رقم چول کوی برادر مرحمت اکای جلال رقم 7 میریم اکای من رقم 6 میریم شوی اکای دایجون دینا دیگه ندارم شیرنا اکای اکو رقم 35 دینا نیومدی کانال رقم 35 رفتیم دو خولی مونده سا دو داورا خولی مونده سا اکای جلال اکای دلیر میگیشه شیرنا میگن کی پول پاپتا شی پلانگو من هم اکساق شده زنده و سربلند خونابود شیرنا من داش او میگن پاس رقم دو پاس رقم دو میگه اکای نو پاگادی داورا میگه شیرنا میره هم دا بود بوری هم دا پیشتری شیرنا او میگه میره نه کمیشه پلانگو دوستان آینه یکدیگر میره داشت اکو رقم مرحمت دو به دواره خولی هست دواره 300 روبل هست این شیر پلانگو ای زنده باشه شیرنا آن دوست آن باشگی دست دوست در پریشانی و در درمانگی میره هم اکثر شون اخجانوی ما زنده باشه اکو میره شیرنا رقمی 3 دو مون خولی مون 1500 و شیرنا یک دو سه رفتیم داشت اکای جونو هم اکثر شون شیرنا زنده و سربلند خونابود رقمی هم اکای جلو شیرپلان 1500 روبل دیگر دونم رقم 6 اکای من گرین 100 روبل دیگر دونم اکای حکیم جون شیرپلان 4600 روبل دیگر دونم و دالش همه دا بوره همه دا پیشتری کس میدن 1500 و شما رقمی 3 10 4 20 5 12 6 22 7 اکای جلال 7 22 دلار یک 10 دو توز دنیا باجوش دیگه رقمی 22 درجه بده اکای جلال 1500 و شامل داشتی ای او شو اکای جلال میره داشت هم اکثر شون پلانگو زنده و سربلند و خانواباد باشین تو در این خانه مبارک شنگیر داشتید لبگردی لو
او میگه میشه همه کتاب شما داریم اکا ما داریم همه میگه شیپالانگو به جنگیم همه کتاب شما دو خوره دو اکنون پاگه دواره خولی بود دوازی پراسه بودو داشته نه دواره خولی بود گفتم که نگید چه شیپالانگو بله داوش هاف زار اکنون اکنون پاگه چه داشته نه سلامت ها چکل اکنون کور برود همه خوبای بله داوش یک زار اکنون هاف زار اکنون یک شیپالانگو ادو پاسا او شاید اکنون دو سه و پنجا ای بلی ختم دیگه دیگه بود بخشا کدوم گیت بومودو بله اکا حکیم جو شیپان 4400 اکا بخشا کارتا باجا دایجامون داست درجه رسک درجه مونو بگیم تو شده نمی داشت انا اکای من گره او اکای سفرون شیپان 800 دیگر اکای جمود شیپان 2900 دیگر اکای روما شیپان 200 دیگر اکای داره شیپان 600 دیگر همه دا بود ولی همه دا پیشتر من داشت رقمی سیاه رقمی یک بسیار رقمی دو بسیار اما اکای سفرون شیپان داره اکادون من اکای سفرون ناو دو خودشی داد بی دیم خود اکادون ما درخم درا پاس правильно 1000 دوش اکادون 900 مون 800 مون правильно اکادون دو خودشی من سای درخم اکادون یا نه اکادون ما رقمی سه شیپالانگو 22 4 20 5 11 6 20 7 20 شیپالانگو بور رقمی سه اوش هم رقمی چومه همه دا بود بوری همه پیشتری من درش لبگردی لوش شیرنه نه خولای ازم نو دختر دمازا دختر تامه بران نو تکیمه پزا من درش اکادون زنده و شیشه رقمی سه رقمی چومه دمونه میریم همه کساف شما در اکادون ما همه کساف شما دیم ما با شما میپخیم یا راست تو بیز سنامی گوزی که خود من سه رقمی شما رفتیم nuk pagadi gde zajecaka me dashi nuk pagadi volk zajec ti gdi verin dashi omada kajon omad şeyden beri akay hakemjo akay من gani dira megine mezon sera megine eşeş megine hojijon khshon akajon akay hakimu shaypan 4800 hoji sorgu akajon khshon akay من gani 400 akay safarjon shaypan 700 انا اکای جلال شیپالانجون 2700 تو 800 اکای رمان شیپالانجون 100 اکای دلیل شیپالانجون 500 اوجی سوزی خوبی شنگاه خشان اکامی چور 22 5 10 انا بوی باران اطولی ماده سر 6 10 7 20 1 10 2 21 3 3 23 او شارخه سه می رقم 4 او شیپالان او شارخه من داشی زنده و شکل جلوجون اکای حجون من داشی او شارخه من داشی حجی دا او شادران است در کجون ما هم اکتاف شده زنده و تربالان خانوما بشیم تو در این خانه مبارک شما انا لبگردی من داشی زنده و تربالان بشن کجون ما زنده و تربالان خانواباد باشین او شارگه من داشت سه رقم شد تو تاخم شده زنده باشین من گره اگر سه زده سکه اکه من گره اگر سه زده سکه من داشت سه رقم شد من شیپالانگو همه دا بود بوری همه دا پیشه های شده زنده و سربلند خانواباد باشین تو در این خانه باشه یا آدم اکه فقیدی باشه اکه فقیدی نباشه اکه حکیمو 5200 شیدن اکه من گره شیپالان 300 اکه سفرجون 600 اکه جلال شیپالان 2700 اکه رمان شیپالان او اکه دلیل شیپالان 400 من داشت رقمی 4 10 5 11 6 10 7 بسیار
این او حاجی مبتدی تونست که حکیمو رقم 1 10 رقم 2 22 رقم 3 موافق طلای بچه ها 22 اکا ورم بدون 300 روبلا حاجی صابون هم میرسه ورد خوله هم میدونیم شیپلنگو ورم بدون 300 روبلا شیرین هم میریم اکا بردون رقم 3 ورد که رقم 3 میریم شیپلنگو میریم در دو سه تویست اکای من گرنی رقم 6 اکای جلود رقم 7 اکای حکیم رقم 5 میریم دارشی اکای سفرجون رقم 1 میریم دارشی خولی شرکه حجی پاکن چور خوله حجی اکر امان چور میگی شنا دا ورقه جون میریم هم اکثر شون شفالانگو زنده و سربلان و شین اکر امان جون چور دا ورقه بود میدونی شنا پاهم حجی نگیرن دخل نفاقه جون میریم او شواکه میگم 1800 کدوم زن میریم ای زنده و سربلان و شین اکر حجی جون صبر بکنه اکر که نگفت همین کشیدیم که در پاتو همین جواب کردم ریس کردیم میرفتم شیپلانگو 300 رکتشا میکنیم بریم دارش هم اکثر شما دیم دوست آن باشیم که گیر دست دوست در پریشانی و در درموندگی بریم اکنون برای پس اکر حجی رکت هم کشیم نه رکتم چون رکت اکر هم انجام آوش اگه شده رکتم رفت کریمه نیم انی آوش اگه رکت میکنیم رکتم در سه میلی شیپلانگو حجی سوربون رکتم چور دواره رکت میکنیم 1800 شینا اوشتاوتون بریم دارشیم رکتم من گره نکدون ماست او کوچه که داره رقم ها اکای جلود شیپلنجون 2400 میریم دارشی اکای حکیم شیرینار 4900 میریم دارشی اکای سفر شیپلنگ 300 دیگر میریم دارشی حاجی سوربون رقم 4 رکتا حاجی و رکتا که بعد برای شیپلنجون میریم یک 4 اوکی میگم اوکی حاجی رکتا که نوشگی خطی رفتنات برک و میری اوخی یک 4 اوکی اکای حاجی رکتا میکنم میکنم او شاشرینار کدوم اکا نیومده حاجی چند سو رو کشیدن 300 اومد حاجی جان 300 رو کشیدن دارش ببخشید دولت نیمه پرش کرد در جای با ایستاد رو میبینیم بریم خواهی کس رزا او شاشرینار 1800 روبل بریم دارشی رقم 3 شیپلنگو 20 4 21 5 21 6 20 7 10 1 31 2 21 اکای سفر او شب 500 رقم 4 میتین میرن دارش با 31 با میوشکنی زد اکجون رقم 2 میرن اکای سفر او شاشنار میرن دارش هم اکثر شده میرن اکای روماجو رقم کشیدن میرن دارش هم اکثر شده پلنگو رقم 4 اکای روما هفته باشی رقم میتین میرن دارشی زنده باشی شد پلنگو هم اکثر شده اکای الهونجو سلام علیکم اکای من گرن رقم هفته باشی رقم میتین اکای الهونجو سفر کشون اکجون زنده و سلامت باشه که هم اکثر شده چون هفته اکای روما پاسو شد اکثر میتین ای زنده باشه هم اکثر شده اکای من گرن هفته اکجون ما میرین دارشی توتاونه دوستان رو گونه کنید اکای الهونجو دا او شدن است شد پلنگون میرین دارش هم اکثر شده نه این نه تو میشه پلنگو 6 پاس اکای سوربون رقم 6 میگیری حاجی سوربون 6 خوله میگیری شکا نابد اختار نگید اکای الهامتو بود میکنه تمام میرین دارشی 6 اکای حاجی میرین دارشی هم اکثر شده اکای منگرنی جون شما اکجون اکای روماجون رقم میکنه میریم اکای حکیم و شیپلنگ 4700 اکای منگرنی شما اکجون حاجی سوربون رقم 6 شیپلنگ 400 دیگر میرین دارشی اکای سفر 300 داشتی
انا 500 واحد دادیم میشه 1800 گم تا نه 1800 دادی 500 دادی 1800 دادی 500 دادی 1300 1600 میشه 300 1500 که سفر جون من داشتی اکل جابر جون 2300 روبل دیگر اکل رمان جون لاکتا اکل دال جون 300 روبل دیگر من داشتی اکل رمان پول جون اکل رمان جون که شیشه نه اکل سفر جون کارتا کدا اکل کارتا دا بوزی بدون شیشه نه من داشتی 300 شکر ویک 1800 بود تو ببین جون 500 دوا اکل 1300 من جون 300 1600 کارتا دا بوزی 1500 من جون ما بریم او اکل در جون حساب میکنه جون اکل از روما کجا شکر روما اینا کجون ما بریم رقم 2 اکل دلیل رقم 2 شیر پلانگو 21 3 3 10 4 4 20 5 5 12 6 6 20 7 رقم 7 11 1 رقم 1 21 اکو والا مرحبا 300 روبلی اکا روما بچه اکا جون پول نمیشه شی نه اکا صدقه من دارش کجا شو اکا جون والا شه رقم 1 رقم 2 من دارش رقم 3 اکو والا مدون 300 شی پلانگو رفتن دارشی سه و 5 اکا اکیمو من دارشی اکا روما جون همه جا اکا پول نمیشه شی نه رقم شی نه اکا جون ما بریم اوجی چور اکا جلود هاف شش خوری موکل رو ماجور اکثر کشیدن پول اکادیم نیومده در رقم صدقه بریم دارشی هم اکثر شما شش خوری موکل کشیدن ادامه به ای مردم داور رقم 6 خوری یا بریم دارشی اکادیم رقم 6 مو خوری یا اکایل هونجا مختار 6 ما دبیگی گامن اکایل هونجا 6 اگیر سر اکایل سفاردون 6 اگیر تشکیل نه بریم دارشی اول اکایل هونجا ببارا اکایل هونجا بس اکادیم بخشش نه حاجی رقم 6 چرا هر سه میگیره کا حاجی رقم 6 چرا هر سه میگیره کا تمام اکا این همونجا بخشش اکا جون من داشتی هم اکثر شون پلنگ زنده و سربلند و خانواده شین هم اکثر خوش آمده دوستان خوش آمده من داشتی اکا این همونجا بر اکثر نکنشه نه اکا جون دکه تا نکنشه پلنگ دو نشون ارسه میره 1800 فوربون 200 پرتشه نه من داشتی tamam oggi sono io 200 parti şey ne akıl hom raftu parta tak pampas okey akıl hakim o şey para 4700 do şakadan 4000 saat verin akıl 4 şak hoji 200 parti akıl jalo 2000 akıl honjo busuna parti şey ne usta nakadın şey ne akıl safar şöyle hem aksar şöyle şey ne akıl honjo guftun şey para ne parti kakajon soy bişgiri şaka soy bişgiri fakacım onca soy biş dest neyse همین نه مثلا تو که تو با دوزار چه برو داشتینا اکا شیرجون با دیوارم معلومه شده که او شد اکا الهام اکا سفر شینا اکا شیرجون مثل میشه شده هم اکثر شما دید شیر پلاگو هم در بردون هم در پشتای من داشت رقم 3 میریم گام اکا الهام گام شینا رقم 3 3 21 4 4 10 5 اکا همین سوم حاجی سوم شینا کارتا که مثلا واسه خوش اومده حاجی صوبه اومد اکا جون رقم 5 5 10 6 که نمو اکا حاجی 6 11 7 7 10 1 1 23 2
21 اکای سفر او شبکه دوباره پدیده زدیم این درش او شبکه من اکای رقم خولی اکای الهام جون همینجا اکای الهام جون همینجا شینا هم اکثر شد پلنگو زنده و سربلند خانابو باشیم بریم جنگیم او شبکه سفر دکی بتین شینا اکای شدی جون خشون اکا پس خولی گرم نیست تمام 500 اکای حکیمو بتونم اکای الهام رقم 6 ایخی دکرم بریم درشیم جواب نیست اکای الهام رقم 6 ایخی دکرم بازی میکنیم او چه مثل اکای شدی جون او چه مثل حاجی جون خشون شینا هم اکثر شما دیم شیر بچه توجه اکرام حساب میکنم خولی سال گرم نیست شینا بریم درشیم پلنگو زنده و فکر اکا او چه خیلی خولی بشم به جنگ شیر پلنگو می جنگیم رقم 11 رقم 2 میشه پلنگو اکای سفر به جو شینا من درش این نه تو میاد ما اون میگیم بریم اکا حکیمیون چه پلنگ 4000 انا 400 شینا 4100 اکا حاجی شیر پلنگ شون اکجون اکا الهام رقم 6 200 دیگر شینا اکای سفر شیر پلنگ 1500 جمع 1300 2800 میشه اکجون میشه رقم تمیز میگه 2700 شینا میمونه اکای جلال شیر پلنگ 1900 شینا میمونه اکای روما شیر پلنگ 100 دیگر 350 میمونه اکای دلیل 200 دیگر میمونه یعنی همه دبول اکای شیر باشه تا جا اکدام داوش شب نیست شینا بریم همین خولش هم نوبت اختیار کردم رقم 2 20 3 4 22 5 20 6 20 7 11 1 20 رقم 3 او شبکه رقم شما همه در برد بوری همه در پشتوی من درش لبگردی لو خولای از من زین اونو دکتر دومن زن دکتر خامه برن اونو تکیمه پزا برم اکادیونو زنده و ششه پلنگو همه کتاب شما دیم دوست آن باشه که گیر دست دوست در پریشانیم در درمونگی سه زن رقم شد حرکت با پیش بکنیم اکای خیر بچه توجیک همینجایی اکای سفر همینجا شیرنه روز بکنیم اکای سفر همینجا اکای سفر یکو اونا اکای سفر ایده باشه و اکای شیرن میریم دارشی رقم 13 رقم شما او شاه همه دار زنده و ششه پلنگو میریم اکای حکیمیون شیپلان 4800 شیرنه اکای الهام شیپلان 100 اکجون اکای سفر جون 2600 شیرنه اکای جلال 1800 شیرنه اکای روما او اکای دلیل شیپلان 100 روبل دیگر میره درش همه در بود بوری نه دیگه اکای سفر دیگه سفر میشه نه یا سفر دیگه خود اکای سفر بکی و اکای سفر رقم 4 11 میره رقم 5 11 میره رقم 6 10 میره رقم 7 20 رقم 1 22 رقم 2 20 رقم 3 22 اکا رقم 1 و رقم مرحمت 300 برای بدون شیر پلنگو او میگه شیر پلنگو مرحمت برایش رقم 1 رقم 3 رفتین دالشی اکا جلود ها دو پاس کدای میریم اکا الهام رقم 6 اکا حکیم رقم 5 اکا شدی رقم 2 میریم اکای شدی رقم 2 4 دوباره خولی مون میره درشی اکا رقم 4 دوباره خولی هم اکثر شد شیر پلنگو زنده و سربلند و خانابا بشین تو در این خونه یک نشان رقم 2 میریم اکای شدی جون 300 میپرتونیم اکای الهام جون خود 200 میپرتون شیره اکای جلو چورا گیریسا گرد نیست اکای جونو شیر پلنگو در اکاون سفتا اکای دوز 20 دام هم پاس میکنه بعد دیواره پیریب دو مکان نمازخونه میرم بگن کو اولی پرسیش از نماز بود شیر پلنگو میون با بازی دوام میتونیم هم اکثر شون شینا زنده و سربلند خانواده باشین تو در این خانه مبارک شود او میگه میریم دوستان آینه یکدیگر هم میره درشید هر کی ما رو یاد کرد از عمر و خدا بود میره درشید او شیر پلنگو 1800 روبل میره درشید او میگه شیر پلنگو زنده و سربلند خانواده باشین میریم درشی بولش میشه اگه شیر پلنگو رقم 2 میریم 1800 او شوا میریم درش زنده و سربلند و خانواده بشه شیر پلنگو
اون رفتیم دارشی گاب نیست بریم هم اکساق شدیم اکل جلال رقمی هفت اکل جلال هفت و چور شیپانه 1200 گل ماشینار رقمی شد اکل الهام جون اکل الهام جون شیپانه جون وقت باشی انا 200 پر اکل 100 گل ماشینار بریم دارشی 300 پافت اکل رقمی پر اکل حکیموف 4500 دیگر بریم اکل شدی 600 پر توفتی 300 روبل دیگر بریم بکشون 1 2 3 4 5 Neka pošle panago, ošao hazura 800 dobu. Au! Ti tam samaha. Hvala bodoši. Ako neka po akaj ilhom omade şeyna. Akaj ilhom, akaj şodi omade şerina. Akaj ilhom, akaj şodi omade. O. Akaj şodi talat va 300 dobu şerina me rakami 2. 11. Rakami 3. 20. Rakami 4. 21. Rakami 5. 11. Rakami 6. 20. رقمی 7 10 رقمی 1 انا که بگیم که میبره توزی کلپیچاین 12 اکادیونو بو رقمی 4 اوش یک خود دیگه میکنه بعد همین خود رقم هم اوش دیگه میشه چند تا پیریف همین خودم میشه پلنگو پیریف میکنه اکادیون میکنه شوش پیریف میکنه اکام اکاد داره 100 دلار چیگاپ میشه داره اکاد بریم دارش هم اکساق شما دین زنده اکاد رو ما پافتور شیرینار زنده باش اکادیون اوش میگه رقمی اکاد جلو اوش شیرینار زنده باش پلنگو هم اکساق شما دین دوست اون باشه گیر دست دوست سه شش بعد پاس تا اکاد رو همین اگزاریم بعدی برای کار نیست من رقمی دل ای چند ساعت 14 رقم پرمی تمام اکاد که اونجا خود اگزار میشه پلنگو پیری دار هم مثلا اکسا میکنه چی بود که حکم جون همین اخیران خود بین شه پلنگو دارشی اکا حکم جون 4300 اکا الهام او اکا سفر جون 2500 شیرینار اکا جلال 1200 3000 دیگر اونا اکا روما رکتا اکا دلیل او من دارشی سه پاس گام نکرد بعد پیری فرق جون گام می اکا جلال بعد پیری میسی خیلی اکا جلال همین جای اوکی نمبر شما دو زمین میده بوز میکنه رقم 5 10 خوب گابه دکتر رقم 6 21 میریم 7 11 1 11 2 20 3 11 4 20 شاش اکو کارتا میکشه این سوکتو تو میکنه آدمای پاسکاری من اصلا فلوت همه پاسو می داشتی گلمیرا گلمیرا شون پاد نموجده عروس پیشن که مونانده نه گهو یک پاد نم تا فهمید رنگ چی میشه خالیشون بخدو خوندو نم تا خولی پاد اکای رمجان گاه شنخ شما اکادون زنده و سلامت باشی پاد گلمیرا نم تا خوندو بخدو زیخ شده من دارشی شهرزن اکای هفت بریم اکای سفر بیگ بعدی برای پای بعدی پیری پاکر شینار میره نموز همه خونیم میریم بوزه دوام میکن شینار اکای سفر باید پس نگرشن درشی هری یا توزنهایش بکنیم ادامای بودگه من نویسیمون شنیدم من دارشی اکای دلیجون خشوره اکای رومجون خشوره اکای جلود رقمی 7 هم گیرو 3 اکای جون اکای سفر به 3 رقم 4 رقم خولیش شینا اوجی یختی اکای جلود از وجده با اکای الهام اکای حکیمو اوز تی اگون رقم تا پاس میکنی نیونه اکای جون ما بعد پیری زنگ میکنی اگون رقم تا پاس میکنی اکایونه گرمه اکای جلودی اکای رجب و علی خونجو اکای علی خون خوشون اکای جون پیری کلیسم شینا 5 پاس اکای جلود 3 را پاس نمیکنه 5 پاس میکنه اکای جلود 7 و 5 بگیرون اکای جلود
بعد همین گلمیره هر روز دوزم در چونه از میدم بعد نم همون معمولا چیم چجوری بعد در نرد قطعی نمود پنج نه اگر نه اکای شجون جوش داکی پیری دون اخ جون اچماتی اکای جالود 2800 من دارچی اکای حکیمو رقم سی اکاجون 4000 تا اکای حکیمو 4000 تا روی کنم 212 مون اکاجون باره میبیون زنگ مزد تومادن تا یک یک خطابار میدروی تو درمادن همیشه اکاجون میریم دوستا دیگر میرین دارچی کابنی تمام یک پاس اکای سفربی رقم 5 اکای سفربی رقم 5 شینا 2400 میرین دارچی اکای الهام رقم 6 شیپارا 500 دیگه دونه میرین دارچی آن اکاجون یک دو سه چهار یک چهار دو خولای بعد پیریف کی میگه اکاجون بیام خط بمیام کدوم هست رقم شو تو اصلا در شیپالانگو خدا نگهبان تو اکا حکیم جوز رئیس پیاده بعد زنگ اصلا اکا جلوجون در واتساپ نیست که ما جلودم گام نیست اکا سفر بیجون در واتساپ نیست که ما سفر بیک خاک الهام خود موشو بدون اکا رجب چورا گیرته بعد پیریف اکا رجب میگه بعد پیریف شینا اکا رجب این رقم 4 اکا رجب جون در واتساپ نیست ما صدورم بله اکا شوی جون 300 شینا در واتساپ نیست میام بازی میکنیم اکا رجب جون در واتساپ نیست شینا گام نیست چند پاس نمیدونم مینیمال 30 min pas اکا جون دارید توراتین مسخونه خیلی 25 minut وقت میگه نه اکا سفر میام بازی میکنیم خیلی پل نگریز و اکا جون با از اون کورت اکا زنگ میزنم دو شینا مو گریزن نمیشه اکا جون گام نیست زای خدا نگهبان تو
او همه کس اخش آمده شیر پلنگو شیر پلنگو شیر پلنگو همه کس اخش آمده شیر پلنگو شیر پلنگو شیر پلنگو همه کس اخش آمده میدونی مخیدونی ما او اکای سفرجان اکای خولی کنش هست میریم اکای الهونجان همه جا بدای میریم اکای سفر اکمون خوله اکم یک دو سه چهار پنج کدام خولی های یک دو سه چهار دو خولی های دو یک اکای سفرجان خوله شیرنار اکای سفر دو یک خوله شیرپلنگ هم اکثر شون شیرپلنگو هم اکثر اکای الهونجان شون کدوم نماید که جنجو مجو شمیرین دارشی دو یک بود؟ نه او دو یک کمی دارشی او بس یک دو سه او اکای سفر رقم یک دو گام نیست اکای سفر رقم یک رقم دو گام اکای خشون شیرنار میرین اکای الهونجان دو بچه از زن که فریق کن شیرنار هم اکثر شون شیرپلنگو زنده و سربلند و خانوادشون اون میگه میرین شیرنار او همه جده او اکای سفر بک همه جده اکای الهام همه جده اکای سفر بک خیلی رقم 5 گیتا شیرنار پرامی نکجون چندم اکای الهونجان خیلی 500 کارت دوازی اکای سفر بک اکای الهام اکای سفر دیگه همه جای اکای جلاد اومد اکجون همه کی میریم بچو نوازی بچو هم اکثر اکای جلاد با کساجون چیزون جان گیرم دخیره میرین دارش هم اکثر شما شیرنار اکای جلاد جون سلام علیکم اکجون سوزش اکجون دراماشی میدونم اکجون موزی خب اکجون اکای جلاد همه جداده میرین کیمون اکای حکیم اکای حکیم شیرپلنگ اکای مو میرین او اکای جلاد هست اکای سفر هست اکای الهام هست اکای سفر دیگه یک تا کشینا اکای سفر 800 دیگه شونا میرین دارشی او سلام علیکم اکجونی ما سوزش بک اکجون سلامتی چی کرو چکا کرو یک طرف موزی بدون تمام اکا 202 کارت دوازده میدونه شینا خب اکجون اکای حکیم همینجا بوده اکای امرین چیکار باشه جدا بازی اکجون بازی شیدن میدونه اکجون من پارتنر پاچا فارکت میدونه شینا هم اکثر شده زنده و سلامت باشه که او میگه میریم اکجون هم اکثر شده زنده و سربلند خانواده باشه توی در این خانه برا شوی داشتیم تمام اکای شده جمع یا آدم باشه رقم تو شینا اکا سلام علیکم как вас дела как настроение как жизнь как кровообращение брат نرمال است پس وقت دعویش توجیکوان رسخ شد اکر عجب چورا بگیری ببرم دانشی تاون خب خدام گابو نیست اکر شدی رقم چورا میگیری شرینا اکر شدی رقم چورا میگیری اکر جون دو سال دیگه دونا بوزه سر میکنم همه کارتو پره شیطانگو همه بچه ها دارم جان او میگه خدام نگهبان میگه می همه مونو میره دانشی زنده و سربلند و خانوبا باشه تو در این خانه مبارک شد میره دانش شیطانگو پیش ای برمازه رقمی 6 زده به شیطانگو رقمی 7 میریم اکر سفر رو 1000 پاند شینا تونت اومدگی اکو یک لایکی رو زیر میکنیم و دیگه رو فراموش نمیکنیم شیطانگو میره دانش زنده و سربلند خانه آباد باشه توی در این خانه مبارک
акаи ҷаллод омад, акаи ҷаллод, акаи ҳамидҷон, акаи ҳаким шена омад, акаҷон. Мерем. Акаи ҷаллод, акаи ҳаким омадем. Рақами 7 мерем шепаланго ҳама дар бурд бурӣ. Гаврез акаи ҷаллод ҳамиҷа будай. ҳан акаи рақамро мехонем. Акаи ҷаллод рақами 7 2800. Акаи ҳаким рақами 3 200. О, акаи ҳаким зинда акаи сафар рақами 5 2400. акаи илҳом рақами 6. акаи сафарбек 2400. акаи илҳом рақами 6 500. акаи шодӣ рақами 4 200 акаҷон. акаи сафар шепалан рақами 800. мерем акаҷони ман рақами 7. 7 чиро мошина боша. Бози 400 мошина боша. акаи ҳамиҷон бозии конкурс тринка шена хато қардаги шена. рақами 1 31. рақами 2 20. рақами 3 10. рақами 4 12. рақами 5 20. рақами 6 22. о шабака сафарҷо медаваша рақами 1 ҳама дар бурд борӣ ҳама дар пешравӣ шуна мерем. акаи амарӣ аз тарои худ вообще хато қардаги ҷои нитои нито қарди шена ҳама қисақшон шепаланго зиндаву сарбаланд боша. акаи ҳакимҷон ау мегӯяд шена зиндаву шепаланҷо зинда боши дӯст он бошед ки гира даст дӯст дар парешониву дар дармонагӣ. як зан рақами 2 мерем шепаланго ҳама дар бурд борӣ ҳама дар пешравӣ зиндаву сарбаланду хонаобод боша шепаланго медаваши дӯст он бошед ки гира даст дӯст боз дар парешониву боз дар дармонагӣ мерем дарш нафҳум шепаланго рақами 2 мерем. о шава кадом мезана. акаи ҷаллоҷон 2700 шенад. акаи ҳакимҷон 100 дига шенад. акаи сафарбек шепалан 2300 акаҷон. акаи илҳомҷон шепалан 400. акаи шодӣ шепалан 100. акаи сафар шепалан 1200. соҳиби рақами 1200 1200 рақами 2 ҳама қисақшон акаҷони ма 12. рақами 3 21. рақами 4 20. рақами 5 10. рақами 6 шерона 21. рақами 7 шепаланго 21. рақами 1 шерона рақами 1 20. ана акаи ҳадоно 21 21 21 инми хема гирем бара медорем 200 рубли шерона. акои барадорон марҳамат бара медорем 200 рубли шепаланго мерем далши ҳама қисақшон бараша шепаланго рақами ана 3 6 7. акаи сафарбек рақами 5 дуровардай мерем далши. акаи шодӣ 4 дуровардай мерем далши. акаи сафар рақами 1 дора медорӣ гамад акаи амирҷон амарӣ хушонед. акаи сафар рақами 1 рақами 2 мерем далши ҳама қисақшон шепаланго зиндаву сарбаланд бошед. ау мегем мерем шепаланго кадом мезан 1200 боша. о ҳоҷи солмон ҳам ба дурума шена хушонед ҳоҷи хушомадӣ ҳоҷи солмон добро пажаловат ҳоҷиҷон да очи агранесон шена да бози прафен да варан да любойча кас мезан оша 1200 шена да рақами 3 нишона рақами 4 шепаланго зинда бошен. се акаи ҳакиму фаҳмем акаи ҳаким худ се гирфта шена 5 пас кади кас мезан ош шава зинда бошен. акадуно як лайкиро зер мекунем ва дим лайкро фаромӯш намекунем мерем далши ҳама қисақ шудем на гавне да картоҷон гавне шена мерем акаҷони ма дӯстон оинаи якдигар мегем мерем далши болш меши. рақами 5 акаи сафарҷон шепалан 2300 2100 дигар шена. рақами 4 акаи ҳакимов акаи анашодӣ 100 мепартон шена. рақами 1 акаи сафар шепалан 1200 шакаҷон 800 дигар мерем далши. акаи шодӣ ҳамҷа шена ҳама қисақ шуда шепаланго зиндаву саломат бошед мерем далши гавнес 1200 оша шена рақами 4 мерем шепаланго 5 500 окей буда акаи ҳакимҷон 5 500 окей. чоркай 4 акаи шодӣ акаи ҳакимов акаи шодӣ
چو اکه خاطر 5 3 5 3 5 رقم 4 4 33 5 5 20 6 6 21 7 20 1 11 2 20 3 20 اکو بو رقم 4 رقم 5 شدن اکای شدی او شاکر نمیدارشی او میگه می رقم 5 اکای حکیم جان پافتای شدن رقم 3 اکای حکیم جان رقم 3 شدن پافتای رقم نمیدارشی هم اکساق شده رقم 4 با نوشتن دادن پافتور گام دکا حکیم جان رقم که بودا بودن میگه شدن نه پرژیوا گفتی گپو هم اکساق شده زنده و شکلانو دوستان اوینای یکدیگر رو نگه میریم نه تون شده هم اکساق شده زنده باشین اکای شدی اکای حکیمو اکای شدی نمیدارشی 14 5 شدن صاحب بیشتر وقت اکای رقم شده وارا نمیدارش هم اکساق شده اکای جلو شیپان 10600 شدن اکای حکیم جان شیپان تویست او نه او میشه کجا نمیدارشی اکای سفر شیپان اکای حکیم جان او 600 شدن اکای سفر جان 2000 او شدن اکای الهام جان شیپان 300 دیگر اکای شدی 1000 او دون اکای 100 میشدی اکای سفر شیپان 600 دیگر نه همه در بود ولی چی او شوا شدی چو وارا 4500 اوکی سفر به 4500 اوکی بود آخه اکای سفر به 4500 اوکی بود انا اکای شدی اوکی بود تشرینا اکای شدی اوکی بود شرینا بریم دالشی او شاچان اخیر پن بریم 5 5 21 6 6 21 7 7 10 1 1 10 2 2 20 1 3 3 30 4 4 20 بریم شپلنگا بو رقم 3 او شانگا رقم 4 شدن همه در بود دوره همه در پیشروی اون میگه می شپلنگا دنیا غم دل غم جان غم یار غم جان دنیا اکا کجا او شاشه دیگر بره 14 اکا 5 حرکت با پیش میکشه پلنگا نه تو میشه زنده و سربلند و خانواده و جن توی در این خانه مبارک شد میره درش لبگری لو میگه شده حالای افرمازن اونو دوتا بمازا به سفرانه برن اونو تکیه پازا میره رقم چرا او شامیده و رقم چود پیش میگه میشه پلنگو هم اکساق شده شده نه زنده و سربلند باشه رقم چود میشه پلنگو برین درشی بولش میشی اکا حکم بقول شده اکا جلوجون شیپان 2500 شینا اکا حکم شیپان 500 شینا اکا سفر شیپان 1900 شیپان جون اکا الهام جون 200 دیگه شینا اکا شدی شیپان 900 دیگه اکا سفر شیپان 400 دیگه میره همه در بود دوری همه پیشتری رقم 4 20 رقم 5 20 رقم 6 12 رقم 7 21 رقم 1 شیپلنگو 11 رقم 2 شرینا 20 رقم 3 شیپلنگو 10 بو رقم 7 و 7 و 21 زد میره درش رقم 1 اللي هم قبل شو نشد اکا کلیو چه کی بالا نشد میرم همه مخصوص تو شیپلنگو من یک سرم رو خانم تو کارتون زنی سه کارتون زنی پاری
میره درشت همه کسا چون شیپالنگو دوست آن باشه که گیره دست دوست در پریشانی و در درمونگی او شان یا کرامه درشید اکر جلاد او شاشه نه میره زنده و کربلند و خانواده و شیپالنگو دوستان اوینه یک دیگر هم بگه من درشید تو یک دیگر رو در یک دیگر ببینن آنها او چش او ولی که کارپای از میگه زرد شوی ترش استای داگون برای وازمش چک حکمون اکر علیمرود شای کدوم اما من میگم نه که علیمرود اون دا واسه برس چه نه پاس کدوم ما من درشید اکر علیمرود نه پاس چه نه نفر از خود شیطان جون من درشید ای بلا بوی کار ای اون نشون چی بالوزا کارت یا نه او چت انا کی بخدان دست من تو در کارتا من تاکو بعد پیری اونو شو سوخته میگم میزنیم که جمعه بولو میشه تو میزنم اوجو موخی حافظه رقم یک حضوری ما یک اکتبر سیگدا و میریم داشت بولش میشی میریم اکه جلو شیپان 1503 اوغدمونکا اکه حکیم 400 یا که حکیمو اکه سفر شیپان 1800 دیگه دونا اکه اینجا شیپان 100 دیگه دونا میریم اکه شدی شیپان 800 دیگه دونا میریم اکه سفر جو 200 رو دیگه دونا می داشتی جواب نیست رقم یک 31 رقم 2 20 رقم 3 22 رقم 4 10 رقم 5 11 رقم 6 20 رقم 7 11 اکو بو رقم 1 شانگه رقم 2 میشه پلنگو اینا اکو کارتای اینا نه پناه و اکا دینا خودم علیش کردم داداست به حد مولوی من بعد بود علیش کو فرو بودوا نه ها وقتا شو کنم نه پناه داش رنگ جاگم گرفته نیست با همین خدا درو ما سه خود دفعه اینا کو بره داشی او مگین زنده و شش پناه هم وقتا شده شیرنا دوستان آینه یک دیگر هم وقتا شده کام تا مولوی من داداست مولوی بعد به تو شما سوس کشید در نظر تو بره داشی کو شده یا اصلا رقم تو میشه پلنگو باشو به زنده و شکجونی من میریم دارچی این نه تو میشه پلنگو او میگیم میریم گلی رزا کس همون نوسته خوش میجا شده میریم اکا جلو شیپران 2100 اکا اکنیو شیپران 300 اکا سفرجو 1700 اکا الهام شیپ اکا سفرجو 1700 اکا الهام او اکا شودی شیپران 700 اکا سفر رقم 2 اکادون 600 میریم دارش رقم 2 هم اکساق شد رقم 2 20 رقم 3 21 رقم 4 20 رقم 5 21 رقم 6 21 رقم 7 20 رقم 1 12 اکادون ما ورم دو شیپالنگو دو سادرول شروع میریم اکادون ورم دو سادرول هم اکساق شد شیپالنگو ورش رقم 3 رقم 5 رقم 6 میریم داشتی دو سادرول رقم 4 شروع اکور سویبو رقم مرحمت ورد صدی میگن جانون ایلام با پیش دهان درد رو نبیند او ورد رو مرحمت اکا جواب رقم 7 میریم دالشی اکا جواب 7 در وارده میریم سویبو رقم اکا شدی نه گیران گابره تجی اکا سفر رقم 1 دشت در وارده میریم دالشی اکا سفر رقم 1 2 اکا بخشون شینا اکا دو رقم خوله شینا اکا شدی چورا دواره دی سالران دو شینا اکا شدی جواب میتونه کنیم نه دوی کارتر میتونه میروه اکای اکای شدی چور جواب نیست اکای شدی چورا میدروه اکای حاجی جون میره اکا کسی نه 1200 اوش حاجی میگه که بولوی درد هست بولوی درمون هر یک درمون هست و بولوی برای بود بولوی برای میگم معنی که پایان شب 30 چیان
روشنایی میریم او شاه کدام از شیپالانگو 5 پرانتز اوکی شیلا حالا که سه نشون رقمی 4 میریم کدام از او شاه 1200 رو میریم اکادمی ما هم اکسپ شما دیم دوستان آینه یکدیگر میریم در رقمی 4 میریم در چی انا مش سودا میریم رقم خوشتوا میریم رقم نمره تلفن رقم می ها اکای جلود اکای جلود 2700 شینا هم اکسپ شما اکادمی ما اکای سفر شیپالان 200 رو دیگه دونا اکای شودی شیپالان ختمون 500 رو دیگه او شاه 1200 کدام از شیپالان میریم در رقمی 4 رقمی 4 20 5 رقم 5 11 6 6 20 7 7 20 1 1 10 2 2 22 3 3 22 من میگم که بولو درد هست بولو برای بولو هر یک درمون هست برای درو مرهمه رقم 2 رقم 3 و رقم 600 روبلی میریم اکادمی برای بدون 600 روبلی صاحبو رقم او وراجون شیپالانگو وراجون شده برای مدرویم اکا الهام جون رقم 600 رو وارد گام از اکادمی ما اینا میریم در 6 اکا جلال رقم 700 رو وارد گام اکا جلال نه 7 اکا سفر اکادمی اکا سفر جون رقم شده این اکا سفر رقم 4 5 صاحبوش اکا سفر بگ رقم 5 رو وارد میریم در 6 اکا شدی 4 هم مدروم اکا شدی رقم 4 میریم او شاکاده میذاره 3600 رو میریم در 6 اکا شدی جون خود دوری شیپالان 500 خیلی صد میپرتو شینا اکا سفر بری خود 400 میپرتو اکا سفر توید رقم 1 بریم برین شیپالانگو یک اونسی برین شرینا اکادمی ما یک اونسی برین شیپالانگو ایش با ایش برین 5 3 اسمی اوکی بودای میرین دارشی زنده باشین شیپالانگو زنده باشین میرین دارشی بولش میشی هم اکسپ شن شرینا اون مگه میریم دوستان آینه یک دیگر مگه میرین دارشی نه تو شرینا هر کی ما رو یاد کرد از اونش با خدا بود تا اون دوستان رو گم کنید دوستانی مهربان رو گم کنید در جهان به دوست بودن مشکل آسان بکنید کسان رو گم نکنید میریم در شهر نفت هم بینیم اون مگه میریم زنده و سربلند و خانواباد باشین تو در این خانه مبارک شدن حالا بگید اینجا بگید اینجا بگید اینجا میریم در شهر میریم رقمی چند برکه دو برکه رقمی سه میریم دو برکه رقمی سه میریم کارت سر عدوش کارت شد رقم 6 اکای الهام جون شیپالان 600 پرتو شیناره رقم 1 اکای جلود شیپالان 2100 دیگر مرکجون رقم 1 اکای سفر شیپالان 400 پاس او میشه مرکجون رقم 5 اکای سفر بیگ 1100 رو دیگر دونم رقم 4 اکای شدی 100 پرتو تماما دارشی 3600 اکای الهام خطیش کنه است میشه نه اکای سفر بگ اومدی اکای شدی خطیش کنه است یکونس میشه نه برین او خیاگونسی برین به کافون شیپالانگو همه که اکای سفر بگ اومد کنیم اکای سفر بگ خیلی جنگ نیست کشه نه یک پنج اوکی بوده خیلی شش چور برین اوخی تمام گرد زکیلو نه رفته باش میکفون شینا شش چور نروی میکفون شینا همه در بود بولی همه در پیشوی کردون میدن 3600 او شوا بریم شش چور هیچ کنفتگی نیست از میریم درشی بچه هفت که هم هفت خبیده
اکای جلود اکای جلود 7 4 500 میری جلود جواب تکجم که خوشه نه من رقمی 3 3 20 4 اکای جلود جواب تو که خوشه نه اکای جلود جواب نداد بعدی که خوندن اگر چیزی نشود شود قبول نیست رقمی 4 20 اوکی بود گرد نیست بریم 5 اگر خوندن کنیم 5 23 6 10 7 10 1 11 2 20 5 اوشا 1000 دکای حکیم فاید 2600 داخلش پای 500 رقم یک کاری 2600 بیای 1000 دیگه دواکا شاوش داخل اون 2100 درو دیگه آخر سفر بیگ اوشا میگه من رقم چو اکا این هونجو پاپل شاش پاس گام اکا این هونجو پاس کرد اکا هوجی سوابو همینجا یکا اکا این هونجو اوشا شنا زنده و سلام شو میگم چور پاس اکا خوشبخت رقم شاش گام نیست ببین دارشی اکا قربون رقم شاش اکا شده جو خوشان شنا ساکا جو ببین دارشی هم وقت ساک شنا شی پلانگو زنده و سلام خانم بشه رقم 4 خالی مونده شی پلانگو رقم 4 مون خالی مونده ببین دارشی انا 5000 شاش اکا خوشبخت رقم شنا بریم هم اکثر شنا زنده و سربلند خانواده باشه تو در این خانه مباشر داشت هم اکثر شده اکو را خانواده باشه مرحمه رقم 4 خالیه اکا جلو 2000 او شنا اکا اکی جون 300000 دیگه اکا جون اکا اکمو اکا سفر انا اکا سفر رقم 5 1100 داشتی جمعی نه اکا اونجا شنا روی کاوش من میاد شنا پرابلم نیست نه 600 نمود اکا جون ما اکای سفر 3200 میشه 3100 رو دیگر ماشین رقم 5 اکای انا خوشبخت رقم 600 پاف 200 دیگر اونا اکای شدی شی پرانجو خوشون اکا اکای سفر 300 رو دیگر 500 اکا اون تمام دالشی اکو رقمی باشه مرحمت رقمی انا 4 مو خولش شیرینار اما اکای هونجو پول دو ماشینار اکای هون پول ما ببین دالشی اکای خوشبخت من اکا اکای سفر به 4 گاب نیست اکا اکای سفر 5 4 3000 اول میمونه من دالشی اما اکای هونجو اما اکای خوشبخت من شینا اکو هم اکثر شون رقم میشه شون چند دوره دا بچه چکش دارم کلمه اکای هونجو گذاشت شینا اکای گذاشت شینا 1000 ما شی فلان شون اکای ما وجدت میکنه شینا زنده و شکر اکا اکی موجو 300 و شینا اکای 1200 گرم میری داشت رقمی 7 7 11 1 1 10 2 2 23 3 3 24 14 5 5 11 اکادون را بور رقمی 2 و شما رقمی 3 میری اکو هم اکثر شون پلانگو یک لایکی رو زیر میتونی پلانگو یک لایکی رو زیر میتونی هم اکثر شون اکو رقمی باشه مرحمت لی یا اکاد رقم مجبوری گیتگر رقمش میتونی نری رقم میدوزه رقم 3 میشه پلانگو زنده و سربلند خانواده باشه توی دلیل خانه مبارک شد او میگه شه پلانگو زنده باشه شما دوستان اوینه یک دیگر برین دالشی 7 لاک زنده باشه شه پلانگو زنده باشه نار کومی نکدمو بریم اکوی من رقمی دو تا رقم که تو تاش میکنیم اکای جلو شه پلانگو 1900 اکای حکیجو شه پلانگ 1000 وی گولی تو بخش فروش هم شد 1100 اکای سفرجو شه پلانگ 2800 شینا اکای خوشبخت سال دیگر اکای سفر رقمی که 2700 رو دیگر شینا بریم
گپ نیست. رقم 3 3 22 4 11 5 10 6 رقم خوشبخت 11 7 رقم 7 20 1 رقم 1 20 2 رقم 2 21 اکادمی بو رقم 3 اوشا رقم 4 تو تاش میکشه اکو هم اکتاب شده زنده و سربلند و خاناباد بشه او مگه میشه نه نه کنم اکای جلو جان او مگه اکای سفر بشه او مگه اکای خوشبخت او مگه اکای نه اکشیم او مگه هم اکتا او مگه میرین دالشی بولش میشه رقم 3 رقم 4 هم در بود بوری هم در پشتای شما دوست آن باشید گیر دست دوست در پریشانی و در درماندگی اون مگه میرین دالشی گام نیست رقم 3 رقم 4 میریم 4 5 گلی ها گلی میرین دالشی اکای جلو شیرپران 1800 شیدن اکای حکیم شیرپران 1600 شیدن اکای سفر شیرپران 2600 شیدن اکای خوشبخت او اکای سفر رقم اکده شیرپران انامی تا 700 شید 500 رو دیگه میریم هم وقت سخشان اکادمی ما رقم 4 21 5 رقم 5 21 6 رقم 6 22 7 رقم 7 20 1 رقم 1 21 2 رقم 2 20 رقم 3 10 بو رقم 6 او رقم رقم 9 بریم 6 دزد خود یه بخدا می 6 ده هیچ باران خیس مردگوری زرگه گنده کام زرگه مردگوری 6 دو خود واقعی همین 6 دو اون باران چه کنه خیس اکای رام شما اکجون میش نه او 6 زدی نه او شامگین همین دو بار سه بار دست شاک اکی ساکا اکا پنج جاب نیست اکون بار بریدم اوخه اکای گلوگه میدم دو خود هاتون تمام 5 اکا گیر تر اکا راز اکا میگه اکا 5 گیر اکا حکیم 5 بتون 5 میگه شیدا اکا جون بره دالشی 5 دا بچه بتون بازی کنه اکا جلود 1700 شیدا اکا حکیم کچ میگه اکا حکیم 1400 اکای سفر 10500 اکای خوشبخت 500 اکای سفر 300 اکای رمزاد مثل خونه بشم میتونم شیدن رقمی 7 11 1 20 2 20 3 21 4 12 5 20 6 11 درجی bu رقم 3 او شاکم رقم 4 در گاه کارتا بزرگ که میگه اکای حکیم جون در اکای رمز بگیرم بتونم گگام ورودی نخی و 3 رقم 4 میشه پلنگا او شا او میگه میشه نه هم اکثر شونه دوستان اوینای یکدیگر اکای انا جلو جون لی چوتا گاور اکای جلو جون داشت چو انا 3 رقم 4 میشه نه زنده و سربلند خانواده شین هم اکثر شون دوستان اوینای چیزا بگوزه اکای رمز نه اکای حکیم میگه تا بگوزه کاشیدن 3 از 4 میریم اکای جلو جون 1600 شده اکای حکیم شیپان 1800 شده اکای سفر شیپان 2400 شده اکای خوشبخت شیپان 400 شده اکای سفر شیپان 100 رو دیگر سفر اکای نفیده 100 رو دیگر کجا من درسی چون گل اکای جون من درسی 12 15 21 6 20 7 20 1
20 2 11 3 10 5 و شاکر اینا 5 هم بغض نجاری و نیشا میریم اکثر رقم 6 او گل اکثر از پارت خولی شد شما نشیده میریم هم اکثر شد شیپالانگو زنده و سربالان اکثر سفر هر در رقم پاسور رقم 1 2 هم یک حرفت بود میریم او میگیم شیپالانگو هم اکثر شد زنده و سربالان خانوابا شد 5 سر کرده بود درنگی هم اکثر هم در رقم 2 هم اکثر شد شیپالانگو اکو میسیم بعد بار رقم خولی شدن بوزی میکنیم او میگه شیپالانگو زنده و سربالان خانوابا داشتیم دوستان آینه یک دیگر میگه من درشی ای جانون بهار شده است و کردی اوی گلی گلدانه 14 هست دانه چند 15 رقم 6 میلیون بخشیش 7 تا گفتن لیش که گابل زکن سخن رفته اکل اما زیرا گیر بکجون اکل جلال 1500 اکل حکیم و شیپالان 2200 اکل سفر شیپالان 2300 اکل خوشبخت شیپالان 300 اکل یعنی رمز رقم 2 رکت اکل سفر شیپالان او من دارشی گابل زکجون به کفونش گابل اکو را تنگی باشم مرحمه میرسیم رقمو خولی شیستن شیرون هم میریم اکل رمز اومد زکجون پیروید برات پیروید یا اکل پولش پارتیمون اکو را تنگی باشه باید یعنی که رقمو خولی میشم میگیریم رقم اکل پولش پارتیمون و پارتیمون همه در برد بوری همه در پیشروی زنده و سوشتن آمد باشیم این اکل امروز بگی شیرون صدر بلتا نه اکل اما از شیپالان 400 روبی دیگر دونا میره دارش همه در برد بوری رقمی هفت 21 20 2 10 3 22 4 21 5 20 6 11 برد رقمی 3 یک هفت خولیش شیپالانگو اکو رقمی مرحمه رقمی 1 رقمی هفت خولیش هم اکثر شد شیپالانگو زنده و سربلند باشید اکو میدونم رقم 1 رقمی هفت خولیش اکه سفرده باشه او چند کارتر او برد نه اون کارتر ثابت کنید بود کارتر یا روی کارتر بازی میگیره میدونم در بالی شما اکه سفر چورا پاس کرده میری رقم 1 هفت چور پاس شده اکو رقم 1 هفت چور خوله شده اکدو رقم 1 هفت چور خوله اکه سفر شده شده زنده و سلامت شده یکی نگاه نیست رقمی چور میدون اکه رام یا هفت خود دو چورا اکه رام دو چورا میرم اکو انا اکو شیپالانگو رقم چند زده بود 3 زنه رقم چور میریم اکو رقمگی باشه مرحبا 1 هفته که سفر بیفته گابل که سفر بیجون و اکه جلو شیپالان 1500 که دون در واسه برس اکه که شنخ شون اکه دون زنده و سلمان دو شکر اکه جون 2600 اکه سفر رقمی 7 چور رقمی 7 چور 2100 اکه خوشبخت 200 اکه رمان شیپالان رقمی 2 چور 200 گابلز گیری تمیر درس رقمی چور 20 5 11 6 20 7 30 1 20 2 11 3 12 ها خوش آتم درس رقمی 1 همه در بود بوری همه در پیشروی زنده و سلامت باشه شیپالانگو هم اکثر شده دوستان آینه یک دیگر هم میگه دارشید زنده و سربلند خانوابه باشه توی در این خانه مبارک شد من دارش هم اکثر شده کدنو او شان رقمی 1 هم میگه او میگه میگه کنه بو میگم 7 میزنه میزنه شده انا کمی شیپالانگو 7 رقم 1 سوتاش میکشه نه دوستان آینه یک دیگر میگه میگه نه کمی شده نه هم اکثر شده
هم 16 میگم. اکر هم 13 میگم داشتی. اکر جلو چه پایان پول تای پارتنر پول دواسانی سر. اکر سفرایه. اکر جلو نشه. اکر حکیم چه پایان جون 2500 گرم ماشینا. اکر سفر جون 2500 گرم ماشینا. اکر خوشبخت چه پایان. سال دیگه دونا. اکر هم چه پایان. او دونا. تمام. من همه دبور دوری همه دب پیشروی. من آمدم چی شد؟ ما هیچ چی نشکردم. دست آشتی رقم یک. 12 دو تا میکنه رقم 2. دا. اکر حکیم اختراع کنه رقم 3. 11. انا رقم 4 اکر دارم 2. دا. ای بالا دیگه رقم رقم 5. 21 رقم 6. 11 رقم 7. 11 رقم 5 رقم 6 میشه. ای ولی دست هم گاب دست نکرد. ولی رقم پاسه ده تا بوده میگه وقت میذارم. بریم هم اکثر شده. 5000 رقم 6 میشه پلانو زنده و سربلند خانواده شد توی در این خانه و بورا شد در بگیدو بریم او میگه شیطانگو هم اکثر شده دوستان آینه یک دیگر میگه بریم هم اکثر شده خدمه من رقمی 5000 رقم 6 بریم هم بغوز ردا که حکم جون بغوز بکشینا یا اکا بغوز پاس کنه دو اکا جالو نیست اکا حکم شیطانان انا اکا جالو نیست اکا پلاکا پاکن اکا حکم 2500 انا 2900 دیگه دونا اکا سفر شیطانان 2300 دیگه دونا اکا خوشبخت شیطانان او اکا رمان پافتار کجا اکا رمان جو پافتار شینا دو چور اکا می دو چور اکا جو پافتار شینا تمام اکا جو رکھتے میکنیم شینا 1500 که پارتیمون هم اکثر شو اکا جو زنده و سربلند تمام اکا سفر جو اکا یانا رمز اکا کشینا میرین دارشی زنده و سربلند خانواد دوشین او مگه میریم اکا رمجون جو اما برای دستگیری باید کارتان از اکا کشینا اکا رمجون میریم رقمی 6 11 رقمی 7 شینا 11 رقمی 1 21 رقمی 2 خاک کنید 11 رقمی 3 20 رقمی 4 30 رقمی 5 30 اکو پریگید تسیما برام بدون شه پلنگو سادی هم اکثر شاکو رقمی 6 خوله شینا میریم برام بدون رقمی 3 رقمی 5 5 بگو خود نادر سر بله برام بدون 300 شه پلنگو اکر کجا رقمی 3 بریم 300 برای سویگو رقمو بریم اکجو برام بدون شه پلنگو اکل سفر به اون رقم تدری اکل سفر رقم یک اکل سفر رقم 1 رقمی 7 2 6 شه پلنگو 7 2 6 خولی ایده برا 7 2 6 خولی مونده سکو بریم ادامه به احمدو که جوش اینجا سیکا پارتان که ادامه با دعوت کنم کرد که شرگنی طریق خودم دی بریم 7 2 6 7 دیگه برای چکمید بریم 4 نشان در 5 بریم 5 از اون اون شاک کدوم داشته پلنگو من دارشیم زنده و سربلند خانواده باشه توی در این خانه مبارک شد خیلی مبارک شد جانون هم اگه با پیش ده دونا بیدم
جنون بهار شده است و کمی های گل گلدانه شده میشه پلنگو 5 یک 3 4 5 یک 3 4 5 یک 3 4 1 2 3 4 5 6 7 8 میشه دوشم اگه او پیریف کرده جا سلیکا پارتاکا با فرش کرده اگر پیشی میشه بودن کردیم اگه حکیم جون شی پلنجون 2600 روبل دیگر اگه سفر شی پلنج تیمونا 2000 اوه او شوا به اخر 5 بریم اخر 5 کشیدیم میشه اینا او اخر 5 23 1 11 2 30 رقم 3 4 21 میلیون 5 3 شکست او رقم 3 هم 5 اوکی من دارشی اکو رقم 6 اون خودش اکه رقم پافتوش پلنجون من دارشی هم اخساقشون شی پلنجون او میگه میرین دارشی 5 دیدی 5 چه نزد 3 رقم چونوی اکه رقم تی گیدی یا ازید بگی من دارشی او شاکه حکیم شده او اکر اصلا سلام علیکم خوشون اکجون او زنده و شکر به اکر هم زفکم سلام بود رفتی سلام علیکم خیلی نکده انا کمه شی پلنگو رقم میگه شده رقم شاش خوله اکر هم پاپته شده میرین یک توزنالیست دیگه میکنه شی پلنگو میرین داوشی هم مدد بود بوری اکر اصلی و علیک سلام خوشون اکجون با یک کارتوی پتنه در جغل داشتی جدا بید میرین اکجون چیگم همه هیچ کنیسای و دمونست اکر جلود نیست اکر حکیم جون نه چیکار میکنم روی کشیدن میری اکا اکنجون شیپان اکمی سی اکا اکمی سی 2600 3600 میشه من 3400 دیگر میری درش ننو خودون کی انا اکا سفرجون اکمی یک اکمی هاف یک هاف شیپان 10000 شکجون 1800 دیگر میری درش اکا رمز اکمی 42 اکا 100 روبل دیگر نونو 500 پارتی میری درش انا اکا شیپالانگو bu kim oldu? Şaş koyuyor. Akar seviyor pancı. Akar seviyor pancı. Değil. Daha zor. Azor. Akar daha da şaş. Sadece sen de şaş. Familya ben dalış. Takım akşam şaş kola şey palangı maya silken papyam takım. Memur yak buraya gel. Megiliş kazan. Memur yak buraya. Gavnez. Tamam böyle. Hava da buraya. Akşam da akşam şaş kola. Benim dalış. Akşam çok. Akaram. 22 او 5 30 او 6 20 او 7 20 او 1 20 او 2 21 او 3 23 چپانم از 9 در بولومده چپانمی تو خود می دارشی او شرکت پر تمام اکه وجود اکه میشه شرکت شنا می دارشی اکو هم اکثر شون زنده و سابقا اکه در سه ایدنوشیا نه اکه رم زناتور پشت سودش چی او اکه رم زکجو تایتون شنا
میره رقمی 5000 رقمی شما اکل سربونجو رقمی کشه نه هم اکسق شده زنده و سبلان خونابه و ششه پالانگو به احیسور اگم خساس در اینجا ششه پالانگو احیسور هیستوری و زدی اخوالی اکل هم اخوالی میده میریم دارشون شش میریم tamam hocayı rakam geçmiyor. Akin 3800 şeyler. Ana akin safar şey falan. 1600. Akin Roma sad partika akin sorbon rakami 600 دیگه اونا. میره درش رقم 6 20 7 21 1 20 2 23 3 11 4 21 5 10 شیپرانگو نکنه سرخم دو زوی اوشا اکایی رنگ غنه ها اکایی رنگ خوالی گمه اون شاگه دیگه کارتا زد شینا اوشا من جانم آها شده از تو کمی اوی گلی دونه سدو احیسور هیچ کرده شده احیسور دو تا رقم چه پیکاش کشیدن دو زوی یعنی کنه اول 4 مونه شیپرانگو اول 4 4 از oyundan arkadaşlar. Hem 4 az oyundan arkadaşlar falan bu. Arka seferlerde o sıkan kişiler. Beni daha şarkı ise. Arka hakkında 3600. Arka seferde 1400. Arka ram 300. Arka sormuş falan o. Beni daha هم اکثر شما که دونه رقم سه چون چیزی بریا 3 12 بده 4 11 بده 5 10 بده 6 11 بده چی yapıyor zaman tak diye bu var. Rakami 7 11 بده rakami ya yavaş 10 بده 20 buraya نگم تا نه 2 2 11 نه بچه 12 زد باور که 12 زد 12 11 10 11 11 10 11 o şarkı beni daha rakami 4 نه بچه با 12 که بزنیم ببین درشی او شاکه حکیم جون شیر پلان جون 12 o şahin adı da ki hakim jol با 12 هم زدی این خالد بازی 5 درده همین دست که بیا میزنه شما خوی بغوز بده نه که بغوز بده از اون دازه مونده همین درشی خوجی سوابونجا پاسو شینا اکو هم اکثر شو اکو رقمی باشم آخر ابرشن کنیم اکو درخم جو خانه نگیره رقم نمیتونه شینا نه درشی بابا خدا 12 پیزاوی داره 3 تاتون کنه سه توس پریز داره 12 نداره که دامن کاملیمونه میدونم برای چی میره دالشی اکه اون شیپلان 4000 اکه سفر شیپلان 1200 اکه روما 100 اوجی سوربون 200 فقط 100 رو دیگهش بریم هم اکثر شیپلان رو بریم رقمی 4 20 5 23 6 حجی آمده حجی اوه حجی اوه 23 میلیون شکستم وا رقم 5 ای 23 پس هم پیکی رو کنم 7 20 1 20 2 11 3 10 اکا بو رقم با او شواکه رقم 6 میریم ای اکا تنها نون شای اکنجا او شاشه نه او شواکه بگه اوناشون همین خروز پدر بومیده بگه همین کبزنی دست مورده
بریم هم اکثر شدیم او بریم زنده و سربلند خونه باشیم تو در این خونه مبارک شد بریم دارش هم اکثر آمده اینجا و پنج زیاد بیشتر هرکی پنج دیگه گیرید بریم دارش هم اکثر شده او شاد و چون اویله یک دیگرم بریم دارشی ولی هم پشان در گیترسی رقم 5000 رقم 6 میره شده هم اکثر شده دوستان اویله یک دیگرم جانانه بهار شده است و کی می آیی اکه اکه و 4400 اکه سفر رقم 17 شپران هزار اکه اصغر بر اکه سوم او میشه میره درشی 6 32 میلیون تشکر 7 21 1 20 2 10 3 11 4 21 5 21 سرمون هجوم و شاشه نه درس رقمی 7 کو اکه رفت پافتور نکنیم بلند پشمه که درسته و یا 5 بوده او شاکاده من یا پشمه یا رقمی من دوکی پشمه پیسته هم اکثر شان شپرهنگو زنده و سربلند باشین و اون میگه میره شده اکه را اونجا پافتور شده من بچه که همین تک باشه که من دون بلیک دارم به دارشی رقم 6 رقم 7 میشه فلان اوش رو میگیم یه لبولای ترزا کس سایمون نوکه خوش میگوی ترزا اون میگه میشه فلان هم اکثر شون دوستان اوینای یک دیگر اکه رمجان پافتور شده این 6 9 دو نزدش میره من رقم 7 الان زن همون گرفتن کارتی اکه را زنجا شده یعنی همون طرفی زبیربان گرفتن که بود پول پارتیا گابل زکجا خشا شده زنده و سالبان بشه کجا میریم خربوزه بیمو میخوری با میریم اکه اکیمو 4200 شده اکه سفر 800 رقم 42 رکتا اکه سربون 500 اکه سفر خود تمام 800 گرم شده یکم مرقم نزد دیگه میریم 7 20 2 7 21 10 2 11 میریم
آقا تمام رقم 3 11 رقم 4 20 رقم 5 31 6 21 5 او شاکو بریم درش یعنی که از این سیلکا پارتون شیپارانگو odamlar fare میکنه اکس انا اکای سفر که باید دست شده رقمش پاس کنه اکس سفر بگم دست میزه رقم پاس کرده رقم یا خوریش من برم یا اودان پودان فره که شیپارانگو بیایم بودی کنه که خودم شاشه دار یا نه اکای سفر بگم چی گفت دیدم اگر دست گرفت گرد انا 5000 رقم 6 میریم هم اکساف شما دیم زنده و بلند خانواده شد او من درشی اکه اران همین اخیش هنگیر نشده شیدن بریم اکه حکیم شیپاران چور 600 اکه سفر جون او کدامش هم بگه اکه سفر هفته بگه یک اکه جون یاد شب بگه اکه جون اکه سربون 400 دو شش سربون 300 اکه سفر به جو یک کم گیری هفته کنون رقمی دو شش خولی شده دو چور دادن چور مخولیمون بریم اکه سفر جو میمونه 600 بگه گنیم بریم دالشی هم اکساف شما بریم دالشی رقمی هفت نه شش 20 هفت 10 یک 22 2 22 3 21 4 21 5 10 وارد ستارولی یک دو وارد شرینار میریم اکه اکمو 35 میریم اکو بارم دو شیپارانگو سویبو رقمو یا اکه اکمو دو چینه بودی مخیرون کنده میگیرید دو چرا اکه راز ما دو داگی رخه یا شرینار خوجی 6 بعد دیگه کن اگر که رمز ایا که رمز بیا 200 پارتو رقم 4 دا برای تو شرینار اکه لیمو 4 درو واردار بی میریم خوجی 6 اکه لیمو 4 اکه سفر 7 آخه اکه رمز 200 پارت شینا کارتا نداره اکه جون اکه رمز 200 پارت شینا کارتا نداره رقمی چند دارم اینجا 5 اکه رمز تو به دارشی بعد اینا با ما گفتی که مسئله کنی دیگه بگی 300 هندانه میخوام گفتی میری دارشی اکه لیمو جو رقمی 4 اکه میکنه شینا به کل تفاوتای شینا پراوی نکرد یو نه اکه رمز جون با ما گفتم تو اکه رمز رقم همه تو میره دیگه دام نده شینا درادوش 4 خولی بود 4 اکه دیگه بازی بردم بله اخیرم اخیر 200 پارت اکه رمز یک بار 200 پارتی پراوی اکه رمز جون یک بار 200 پارتی بعد دیگه کپی گفتایی که خربوزه میخواه بعد امو 200 پارتی پراوی نه پارتی تو رقم 5 اکه جون پراوی اکه جون پراوی نشید نه بعد دیگه با ما خود بردم اکه جون میره دارشی اوه اکه جون میری او شام 1800 کدوم نشید نه بعد من بور 200 پارت اکه جون رقم 5000 بابا پول دو هاوسی ما که خونشه نه انا رقم
بعد دیگه نگیرید شکر جان یه تو رقمی انا داره تاکل وجود میشه چون خلو چون خیلی میشه بردو بریم رقم یک برای شما رقم دو بریم همین خیلی انجام شدن رقم سه پای اکه حتم شپان چوری او رقم شش اکه حاجی او رقم چهار اکه الامرود صد اکه سفر شپان 300 اکه یوربخ شما اکه جون آشین بله اکه انجام شدن باره ما اکه خونو شده دورم چگونی خدا که یوربخ خیلی توش ما که جون میریم یک خونو شپان گو همه دا بود بوده همه دا پیشروی رفتیم دو 22 3 12 4 10 5 21 6 20 11 5 ذکرم میز 1 20 اوجا شاشه نه بریم اکر هم رقم 5 با 13 با چند زد شد نه من دارشی اکر هم همین خیلی 10 سال شد نه اینا بیا اکر گیر جوش زدش بو باره زد من دارشی رقم بوزد رقم بوزد اکر هم همین خیلی 10 سال شد نه پلیکین اکر گیر جوش زدش میریم اکر الامرود 4 اخیر شد بریم دو خطیش که اگه چی رفت اگه نمیشه نه دو خطیش که اگه نمیشه فلانگو دو خطی که 500 چند تا تو دو تراکا odan نمیشه تو سه بگی اکر سوربون خطر که تفاهم میشه نه اکر حکیم موشه پالان 3800 میشه نه میریم اکر سفر اکر جون 100 رو دیگه اونا میریم اکر سوربون خطی هم که تفاهم نکن نه 1600 دیگه اونا اکر الامرود رقم 4 اکر جون 100 او میشیم بریم درش هم اکسف شد شه پالانگو رقم 2 بلاد 20 باید از سمک شدیم هم سه کشته گیم از سه کشته بشون توری آکه بود از سه کشته گیم من درشی رقم 3 20 رقم 4 11 رقم 5 12 رقم 6 20 10 22 1 اوشا قبل اکر انجام قبل شیدن گفتی گپا گفتی رسوش دو هم اکسف شد شی پلانگو اون ناپم شده گل تلزار اکر انجام زنده و شکا مر یا موس همه دست میره شینا اکو شو اکو رقمی باشه مرحبا اکر الامروز پافتو شینا مر رقم 11 رقم 2 تاش میشه شی پلانگو زنده و سربلند خانوابوش تو در این خانه و بوراکا اکر الامروز پافتو شینا اکر منصور خوشا کرد میشه گیری مر تاخروز خلو بشه شینا هم اکسف شده پاس اکای چی میگه اکا تو اکا یوربه رقم 4 بگیر اکا جون اکا الامروز خوشا شینا زنده و سلامت باشه جون هزار رحمت بود که اون مکه من شفا جون میری اکای منصور رقم 4 خلا بگیر شینا میریم وجود رقم باک بچه دام که شیپالانگو میریم اکای منصور بگیر شینا اکای حکیم شیپالان 3600 اکای سفر شیپالان 500 میریم اکای سوربون 1400 میریم اکای منصور رقم 4 اکای منصور رقم 4 اکای منصور رقم که شینا میریم دارشی من کارتای مولویم خیلی کشتنم میتونم
آخر منصور جان اکتاب کشه نه و جنگی مکجونو هم اکساق شون شد پلنگو و جنگی پرا بو بره پارتا به جنگی میریم هم اکساق شدین او ای نه تو میشه نه آخر منصور اکتاب کشه نه رقمی 2 23 رقمی 3 20 رقمی 4 11 رقمی 5 22 رقمی 6 20 7 20 1 20 اکادونو بور رقمی 25 کی توشه من اینو بریم رقمی 3 همه در بور همه پیشتر میریم آکای منصور جوش شیدار آکای منصور جوش اکادون اون میگه میشه پلنگو هم اکساق شون شیدار زینده و سربالان میشه هفت پاک گاب نیست اکو رقمی 7 و قولش نمیدارش آکای منصور جوش شیدار زینده و سربالان میشه هم اکساق شون شیدار پلنگو دوستان اویده یک دیگر میگه میدارشی راسیه رقمی 7 گاب نیست راسیه رقمی 7 با یکی دکر رقصه بکنیم آکای منصور آکای راسیه رقمی که شیدار پلنگو میدارشی شما نکنیم ما سیم دوبرو پرجم لوای میرم رقمی 3 همه در بود شیدار زینده و سربلند انا بولش توی داری خونه مبارک شما حالا بگردی بگردی نومه دارشی خاله از امازان اونو دختر بمازان اکه حکیم شیپلان آن اکه حکیم شیپلان اکه حکیم شیپلان 400 اکه سفرجان 400 رقم 1 اکه منصور مهسال پارتو 800 مرکب میری دارشی اکه سلمون شیپلان 1800 میری دارشی اکه راسه رکتم که شیدار آمد اکه منصور جون اکه راسه رکتم که مدت سال میکشه هم اکساق شمالی زینده و سربلند و این کارتن ببریم بریم اکه راسه که جوشی شیدار همین مسلمان گپای زور میگم اکه راسه 500 پاکت 400 دیگه شمونه من دارشی رقمی 7 400 روزگار بریم اکادون رقمی 3 رقمی 3 شیدار دا رقمی 4 رقمی 4 20 5 رقمی 5 20 6 رقمی 6 21 رقمی 1 اکه راسه رقمی 7 21 رقمی 1 رقمی 1 11 2 2 11 21 21 موافق طلب اکه حکیم می ورد رو شیر پلنگو 300 دوبلی ورم دو شیرلار می جنگیم دوباره 300 دوبلا اکو هم کساق شما شیر پلنگو دوستان اویان یک گرم ورش رقمی 6 رقمی 7 میریم دالشی خوجی رقمی 2 ساکه سفربی رقمی 1 میریم دال شکوی ما اکه حکیمو 3 و 5 میریم چورا نمیگیر اکه جون اکه منصور چورا اختشه دار چورا گیر اکه جون اون میگه میریم میریم اکو هم اکساق شون شنار اکه منصور چورا میگیری تمام اکه منصور چورا اکه شنار شاش چورا هفت میریم او میریم هم اکساق شون پلنگو زینده و سربلند خانابا باشین توی فلان اکه دوجا در اکه خورد شنار صبر میکنه میشه اکه جون اون میگه میریم داشت دوستانی دوستان رو گم کنید دوستانی مهربان رو گم کنید این دارسی بله مکدمه هم اکساق شده بله مکدمه ما بله مکدمه ما
رقم 2 اکای سوربونجو 1500 شینا رقم 1 اکای سفر شیپران 100 دیگر شینا اکای حکیم شیپرانجو 2800 دیگر شینا برین دارچی انا اکای منصور 500 دیگر شینا بریم اکای ما هم اکساق شما زنده و سربلند و خانواده شین توی در این خانه مبارک شد بریم همه در برد گلی همه در پیشروی رفتیم رقمی 7 رقمی 7 20 رقم 1 یک 5 کب در رقم 1 20 رقم 2 20 رقم 3 2 21 بخشیش 2 21 رقم 3 11 رقم 4 21 کامنتر خونزان در کامنترش رقم 5 21 رقم 6 10 21 21 21 اکو 600 برای رقم 1 6 7 odamı beni aymadın yak şaş hafse yak şaş hafse şaş sadrı var hemen vara mı dur rakami vara rakami 2 4 5 yak haf şaş se vara şepalango خلی davara ben haf pas ben soybu rakamı asali rakami 3 rakami 6 soybu جواب متوجه ما اکو davara rakami yak haf şaş se خلی میدونی vara اکا اکنون میگم 3 رقم دنیا اکا اکنون رقم 3 6 پاس odamı ben aymadın رقم 7 1 şansın akı sefer şansın da sokak اکا hoca رقم 6 verin hoca رقم 6 verin darşi خیلی hoca اکا sefer de sadruldur şeyler masa ya 7 6 tamam parça sefer mi rakami ya اکا sefer خیلی parça bak sefer mesela şeyler verin darşi tamam uçuşa beni sudaka nazarı mi parça şeyler ve hamada bu duri hamada peşleri şeyler اون میگه من بعد دیوار رقمو خورد سکتور رقمی میشه رقم گشتینا هم اکساق شمادی زنده و سربلند موشین اون میگه میشه نه دوستان آینه یک دیگر هم میرین میریم هم اکساق شمادی ای نه کنید زنده و سربلند خانوابا باشین توی در این خانه مبارک شما میرین در رقمی شانش خاصی کی میره یاستی اکو رقمی بعد دیوار رقمو خورد شینا هم پدن آلا چوکدی ها زنگ میدن تلفن نه برداری میرین دارشی خیلی سوالی خوب بچه سلامتی و صبح زنگ میدن پاک تلفن نه برداری میرین شگری که dobra دو نشون هستم میرین چوکر چوله دیگه سوالی خوب اوکی دا بالی سایی اکا اکنون 2200 شگری الو برا جان سوال سوین اکا میشاش اکا سوربون 900 اکا سفر میپرتن شیران دیسه دیگه میرین شگر برا شگری که دو اکا از دا بیرون رسلی اکو پا کاوتن دو چکوره موخی دا از اون کن کسان میرم اکادیونه ما هم اکساق شوی کدوم از او شاشیران 3600 روبل میشن همه که میشن
بلا 7 خالی بود. اوه کوریر کو کسان بلا رقم 7 خالی یک شرینا. میریم اکور رقم 7 دواره 605 که میگیرم. اپش کیه؟ 7 وارا. اکه رمضان 7 دواره 6. بگوشون اوش کنه. کونی شده؟ تن کنیو تات خارگه. دوای بزنیم ده پدن نالات حیوان ده. میریم اکادیون ما هم اکثر شده شیپالانگو زنده و سلامت باشیم. اوه. اکه رمضان رقم 7 همه گیر اکادیون. بگیره 3600 بگیره شیرینار. توتاونه دوستان و گم نکنید داشتی هم اکثر شده خوب. تمام اکه رمضان رقم که شیپالان 600 میکنیم. میریم داشتی اکه رمضان رقم که شیرینار. آن اکی شیرینار که باشین. دو چوپا رقم 3 میریم اکه رمضان رقم که شیرینار میریم داشتی. همین هم میکنم پویش میشه. اکه موجود شیپالان 2200 رقم 6 اکه یا نه. صابون سر رقم اکه سفر. میر پارچه اکادیون ما اون انا میریم. اکه رمضان رقم که شیرینار. بخدو براجون تو دل بیو بیدار بیو بود همین کنتیگی تا دمی جمع پارچه بخدو کنتی میمونده دا میره اکه رمضان پول دو ماشینه او مشه رقمی هفت میره دارشی میره کفون اکادیون خدو میزن او شا 1800 رو بود توی 3600 اکه رمضان جون پول دو ماشینه میره مکو رقم سه میکشون خدو میزن او شا شیرینار کدومش قدیم میری صفحه بید اکو برین تیتر بخون شیرینار هم اکس اکو میسیم با دیواره رقمون خوله شیپالانگو بوزی میکنیم ادامه رقم گیرو میره بعدی برای رقمون خوله شیرینار 3 و 5 اوکی در رقم 3 اکه صفحه بیک خطی رقم کدوم رقم میری 3 خطی میری 5 خطی میری شیرینار 3 و 4 رفتگیم ها تمام رقم اکه صفحه بیک تو 3 و 4 خطی گاب نیست رقم 3 3 دا 4 4 20 اکه حکیمو هم خطی 3 خطی خطی رفتگیم شیرینار هم خطی رقم 4 میری رقم 5 21 رقم 6 11 رقمی ها 20 رقم 1 20 رقم 2 20 اکو بور رقم 5 او شبکه 3600 برین دالشی ای چوی قبل تابیدون رفتین در دیگه تو صرفان نکنه برین 5 خط کی رفتگی بود او شامه اکو رقم خو اکه هوجی پافتورش میره پاس اکجون میره هوجی سومو پافتور که من کارتای پدنات علیش که چشم بی کارتمون من ای اوخیا که سخته که میشه بریم هم مقصد شد اکادون او شاید رقم 5 ایفریا پیش میشه پالانگو اکادون ما ایفریا پیش میکنیم 5 خطی رقم اکه حکیم خطی رقم 4 نفر بشینا بریم زنده و سربلند خانوابا بشین توی در این خانه مبارک شمید داشتی 3 رقم 4 میریم 5 رقم 6 میریم توی اکه رمضان نوازی پرافکر رقم گی شیرنار هست هم حجی بنویس اکتر بکن شیرنار میریم داشتی دوشش گاب نیست اکه سفر جون پافتورا که اکه سفر
میریم اکادمی ما اکوی پافتو مثلا که رسیه رقمی هفت 300 دیگر نشینن میریم دالشی اکای منصور رقمی 400 دیگر نشینن میریم دالشی اکای حکیم و خطی رقمی 4 هست نشینن کنیم جواب میتین شی پلان اکای حکیم رقمی 5 اکای حکیم رقمی 5 رقمی 3 شینن 2200 شی پلان جمعی 3600 میکنیم 2200 جمعی 3600 5800 خطیش کرد یعنی 5600 روبل دیگر اونکا سفر ها 4600 دیگر اونکا 4600 گاب نیست اکل سفر بیگ همینجا اکل سفر بیگ اکل سفر رقمی 1 اکل سفر رقمی 1 همینجا اکل سفر بیگ ها بچه اکل سفر نمیدونم میریم رقم 1 اکل سفر بیگ رقم 1 های اکل کریم نصیبو اکل کریم 26 خوله شینر میریم 26 خوله شیر پلنگو میریم اکل حکیم اوبوتون شیر پلنگ هزارون اکل سفر 500 مینوت بشینر میمونه 400 روبل دیگر میریم دالشی اگر اکاو بگا رقمی 26 خوله شیر پلنگو میریم دالشی هم اکساق شو اکادنو زنده و سربلند باشیم اکل کریم رقمی 6 اکل کریم رقمی 6 رکت هم بکشیدن رقمی 2 ماه خولی مونده سفر بکشم میریم دالشی تمام اکادیون میریم از سیکا پارتوکی بازی دادمون نیست اکل کریم رقمی 6 رقمی کنیم اکادیون یک مرسی من دادمون سیکا پارتوما که سفر بگم اکل حکیم بگم اکل منصور جون از سیکا پارتومی شده وارا داریم چه خولی مونده مجبوری دامه دوارسی پوچان دست شد در دورکی سوربون چند دوری شده نخستندم بیچ آشو چوا انا کمیل شی پلنگو اکل کریم 300 پاول دسته دیگه شما میریم دالشی اکل یک میتونه همه تو باشه که اومد اکل کریم جو یک میتونه میاد سیکا پارت نوچو شدن بازی‌ها دوام میتونه شدن بازی‌ها دوام میتونه اکل سفر هم جایی خیلی این سفر این اکل حکیم دوام جایی بریم اومد دیدیم اومد اکل کریم جو اومد شنه ایفیا پیش کرد ما پول دومگه شید پلان میریم دالشی هم اکساق شده شدن او میگه من شی پلنگو زنده و سربلند خوناباد باشین بچه ها فعال کن بازی کنن میریم دالشی هم اکساق شده که زنده و سربلند خانواباد باشین میریم یا سیدیکای پارتون شی پلنگو میریم دالشی بازی میکنیم بلم یک جورام نه بخدون از سرین پلنگ بچه ها ما میگیم همین کاری مورا هیچ کنه فهمه کاری مورا هیچ کنه فهمه اگه ما این خالی کنیم حیوان در پیش او چشم تلفن میگه که در بالینسا خواهیم در پیاسش کردیم زن گاوستیم
دگوش نوجه اکل حیوان اوچتا همون کن نمیفهمیده بگو آدم اوبا بچه اصل بیستیا که این لبو از تو نمیفهمه که چی بوزیا همین بلین بخلول اکو میدونه شه پلنگو زنده و سربلند و خانواده شه پلنگو توی در این خونه مبارک شما گیرین دانشی هم کسخ شماده دوست آن باشه که گیر دست دوست در پریشانی و در درموندگی میرم اکجونو میدونم رقم میگن شه پلنگو بوزه سر میکنه میرین دانشی اکه روز نمیگو شه نخاطر و چون کل ما که کلی خوبه نیزن کلی پدن علاتی که بگیم اگه شرط هست باید همین کلی ما رو بوده کنیم بگو میریم اکا جونه ما چیده آخی دپش اوشه خطیمو گاوی سای همسایه مونه اوخی میریم او میگن شه پلنگو اکا جونه میدونم رقم میگن شه دار میریم اکا جونه ما هم اکسر شون شه پلنگو نه برای قرض نه میگم کی زنگ زدن در بارسه جوران خواه نه خوب نه که واقعا مازجو میکنم شه نه 2 میلیون پاس میکنم شه نه اگر دو دان است که پارسه نه که خونه میشه نه همین خلال جا خنده میشه بود ادامه میدونه شریدان سیلکوی پارتی هم ادامه میدونه شه پلنگو سال میکنه تو میریم او هم اکساف شون شریدان زنده و سربلند خانواده بشین توی در این خانه مبارک شما یالا بگن جا بگن جلو بگن جلو میریم میریم اکجون ما هم اکساف شون شه پلنگو زنده و سربلند خانواده بشین او میگه میریم دوستان آینه یکدیگر میریم اکجون خیلی خود بکنیم تا ادامه درمادن شریدان میریم در شخم 5 زدن 5000 رقمی 6 او شان میگه که اکر یکم جو شه پنجاه خود 2200 4600 داریم پرابلم توی جورای دیگر دارم را این پرابلم توی جورات دیگر رو سپوزی دارم را این پرابلمی توی جورات دیگر رو بوز دارم را من چی میگم رقمی 6 21 یعنی رقمی 7 31 رقمی 1 من دیگه چی میگم تو دیگه فهمیدی 21 من رقمی 2 20 3 رقمی 3 شه پلنگو 10 4 رقمی 4 12 5 رقمی 5 شه پلنگو 10 اکادون بوم رقمی 2 اوش رقمی 7 اوش رقمی 1 یا کس این نکو نه داشی هم اکثر شون شه پلنگو زنده و سربلند خانواده میشه تو در این خونه مبارک شما داشی حکت دل باید بی چی باید کی نشدی بگی جابلاکی رو باید که ما جون تو کی نشده اینجا
من ترا ایمن ویبرا نمیکنم نمیفوته بگذار بلو کن بریم اکو هم اکساخشون شیپالانگو زنده و سربالان وشون هم اکساخشون اکادمی ما اکا یوربه اکسه تاچکان دو تاوی شیپالانگو باز تا اکادمی ما من دارش هم اکساخشون دین دوستان آویزه یک دیگر رو من دارش هم اکساخشون دین خودتاونه دوستان رو گم نکنه دوستانی مهربان رو گم نکنه در جهان به دوست بودن مشکلات ها کنه کسان رو خیلی رقمی هازه رقمی یک میرم هم اکساخشون دین من دارشی ای نه کمشه نه اکای کاریجان نومر 6 اختراکدو 5 بودی دو اکای اکای رجب شیطانان رقم یا اکای رسی 800 گل اونا اکای رقمی چور انا رقمی چور اکادیون نومر تا 300 رو دیگر اکای حکیم شیطانان 4400 دیگر اکای سفر شیطانان 300 دیگر اکای کریم اکای کاریجان همه پرم یا 6 خوله 6 میلیون رقم دیگه خوله اک شیطانگو اکای مو اکای موهون موچی موهون اکای کرای شیپالان رقم دو خوله اکادونو اکو رقم دومو خوله شیپالانگو مدون رقم گشتری نار اکادونو مدون رقم گشتری شیپالانگو من درش خواهی یک 20 دو 20 سه 10 چور 11 5 12 6 22 7 20 bu raqam akay karinjo çıkıydı tanıyoruz ben efendim tekrar. Akay yorbek akım ura muzika şeyler ben darş ha vaksa şun şey falan go. Akay hakim oş au mega oş ben darşi. Benim raqam edir akay mansur kan begin tamam akay mansur akam drametum. Akay mansur drametum şeyler akay hak yorbek. İca partotoz o çamel şey falan xoluşa gavme şeyler benim. Çordur ana mega akay ben darşi. او مگه شیپالانگو هم اکای یوربک چانس پارچه نه اکای منصور دگرنید اکای یوربک چانس پارچه پالانجون هم اکسان شد اکای شکر اکای کلینجو و شاکر زنده و سربلند و خانوابه بشه توی در این خانه مبارک شد بره دلشی او مگه شده هم اکسان شدن دوستان و وینه یک دیگر میرین اکای رجب شیپالان اکای رسی 700 دیگر اکای منصور رقم 2400 رو دیگر شینر اکای حکیم شیپالان 4200 رو دیگر شینر اکای سفر شیپالان 200 رو دیگر شینر اکای کریم شیپالان 600 رو دیگر نه دارشی میریم رقمی 7 11 رقم 1 20 رقم 1 30 رقم 2 23 رقم 3 31 میلیون 34 رقم 4 20 رقم 5 10 رقم 6 شدن 39 ماه برمادم بله دارشی هم اکثر شده پلنگو زنده و سربلند خانوابه باشین تو در این خانه مبارک شد عرو مگه میری بریم دو اکر محصول دو چقدر شدن 3000 رقم 4 میشه پلنگو او شامگه اکادمی هم اکثر شدن زنده و سربلند خانوابه باشین عرو مگه میریم اکادمی هم اکثر شده رقم 2000 3000 رقم 4 میشه رفتین دارشی او مگه شده پلنگو هم اکثر شدن اکر منصور دو چقدر شدن میریم اکر دناسی شیپالان 600 دیگر چور پاس گرد اکر منصور او اکر حکیم شیپالان 4600 شیدن اکر سفر شیپالان 100 دیگر اکر
کریم رقم 6 500 دیگر بریم دالش هم وقت سخت شد پلنگو زنده و سلام او میگه میریم حد یک ساعت نویس ای ترس تام فکر کنم کلیکو با فکر کنم میگیرن ای بنویس میزنن نویس برای میشه پدر گذاشت میام اودم زبلوک نشرینا دیونه چند باش دور خیلیش چی پاده زبلوک نه یکیم شی اکای و بیل ساعت هفت میریم اکای صاحب جوخ اکای صاحب رقم 4 خوله میگی شینار میریم رقم 3 11 4 20 5 22 ای اکای یوربه هیچ چنگه بتنه رقم 6 12 خطی کم تو سرگو میشون رقم 7 20 1 20 2 21 چون رقم خیلی 21 با شینار میریم دالچی اکای یوربه رقم 4 خوله میگی شینار میریم اکا یوربگی خیلی نیست که چون شما باشه رقم خودش هم رقم خوله میتونه شیدن آدمو بودی که رقم نقطه رقمش میگی برید اکا رقم 4 دو خودش باقی اکا منصور فاکتور شیدن برید دالشید 5000 رقم 6 برید اکا این هونجو رقم 2 4 خوله کداش میگی شیدن اکا هم اکثر شش پلاگو زنده و سربلند و خونابو شد 2 4 خوله اکا این هونجو برید دالشید هم اکا این هونجو اکثر برید دالشید هم اکثر شش پلنگو زنده و سربلند و خونابو بشه بریم اکا الهانجون دو رقم 4 خولی موزه شده نه ای و ایفش بافکم اکا یکم رو بوزی کنه شده نه این مدامش بوزی رقم رو میشده اکا 4 خولی اش پلنگو بریم اکا رسا ش پلنگ 500 دیگر رقم 2 4 ش پلنگ اکا منسوجو خوشون اکا جون یه دو پافتوب اکا الهانجون دو پافتوب داشته نه اکا الهان 4 متین بریم دیگه بعد اکا منصور اکا که شیلر بریم اکا منسوجو اکا میده بریم اکا اکو رقم 5 5 دو شینار اکا سفرجون او اکا کلجون 400 اکا الهانجون رقم 4 اکا شینار دو پافتو بوده اکا منسوجون رقم که شینار اکا الهانجون رقم که بوده سارتین اکا 4 دو پاس کرد اکا جو ما خدمت کارت گیتا بودم 4 تو خولی بود گیت نو دو رفت شینار ده اکا منسوجون من دالشی 4 اکا او دو پاس کرد ما خدمت گیت 4 به سو بود دو رفت شینار اکا منسوجون رقم که رقم میده رقم 4 اکا انا کی اکا منسوجون اکتا اکا الهانجون اکتا اکا الهانجون رقم 2 از سوی بیش پافتور کرده رقم 4 اکا شینا بخشیده اکا میشه اکا الهانجون 4 شینا اکا الهانجون شاید 300 دیگر اکا 400 پافتور بشه شینا نه کمی داولینو بلند دمان نیامده او چش شوارم عزیز بکرد میشه گام نیست اکا منصور رقم 2 شینا رقم که بوده دامون شی پلنجون او اوش تا اکا منصور رقم دارم بگی شینا گفتی پافتور اون کو شینا اکا یوربجون خیلی اینجا خولیش هستم میگم اکا نگیتس چالش کن شینا اکا منسوجو رقم که میریم اکا مثل رقم خولی میشم به جنگ شی پلنگو رقم 6 10 رقم 7 11 رقم 1 اکا سفرجون 10 رقم 2 22 رقم 3 11 رقم 4 10 رقم 5 22 آن اکا بارم بدون 300 بری نمیشه اکا یوربجون اکا مودام خطی شینا خولیشا گام نیست میریم اکا جون گام نیست میریم واناشا شی پلنگو رقم 2 رقم 5 دو نیچون رقم 3 میریم اکا الهام رقم 4 اکا اکو رقم 3
بریم سویبو رقم 7 6 4 3 بریم اکو وارا بدونیم اکه رسی رقمی 7 اکه رسی رقمی 7 گابل اکه صفحه برای رقمی 1 بریم شاش مو خلو اکه کریم بگیری تمام اکنیم گابل اکه صفحه بریم اکه صفحه رقم 6 بگیر اکه جون هم اکساب شون شیطانانو او مگه من شما زنده و سربلند باشین گل دبوره ترزا کس درمون نوشتن خوش میجوش برزا منم درک بورش میش هم اکساب شده اکه کریم رقم 6 بگیر شیطان دبارا انا اکه منصور جون پارت اکه جون رقم تا رقم پول اکه جون بریم نه گیرن گاب نیست اکه منصور اکه تا کشیدن اکه منصور اکه تا که نه که دو تو نم کشیدن بریم هم اکساب شدیم زنده و سربلند و خرابات باشین توی در این خانه مبارک شود او مگه میشه پلنگو این زنده و سربلند و خرابات باشین اکه منصور شو پل پرتو شیرنه رو خی برای بوزید اکه جون بریم دالچی بریم رقمی دو نشون رقمی سه میل اکه منصور اکه تا که شیرنه او مگه میشه پلنگو هم اکساب شده زنده و سربلند خرابات باشین توی در این خانه باشد اکه این هنجا رقمی 4 شه پلنجون اکه این هنجا اکه جون او بشه اکه ایسا اکه حکیمو اکه ایس رقمی سه اکه جون 3 و 6 4400 اکه جون رقمی 7 اکه راسیا اکه راسیا شیپلان 200 دیگه من دارشی اکه این هو اکه حکیمو 4400 اکه راسیا شیپلان 200 اکه صفا او من دارشی اکه کلینجون 6 داده اونجا رفت شینا بار وقت جواب داد اکه جون در اکه صفحه اکره پیش شینا دکی اونجا چکر اکه منصور پارتان بکفون شیرینان اکه صفحه جون آده شیپلان جون اکه منصور پارتان شیرینان اکه جون هم اکسات شو اکه بوزه بوده اونو شیپلانگو بوزه کن شیرینان بریم میکفون اکه حکیم جون سخان کنیم بریم کس میزن او شاشیرینان 1800 درو بلمیم دارشی تا اکه صفحه بریم رقمی دو نشونه رقمی سه رقمی 3 22 4 اکه الهام 11 5 20 6 20 7 30 1 20 2 20 7 میلیون سرش کرد اکه راستی او شاشه نه او میگیم من دارش رقم یا باسی زد اکه هم اکثر شو اکه راستی او شانه که میشه پلنگو اکه من چور پاس اکه این هونجو شاشه نه زنده و سربالا مش می اکه یوژیک بود کی بدم اکه یوربک همینجا اکه یوربک بریم هم اکثر شاشه پلنگو رقم اکه منصور پاستور اکه بریم هم اکثر شاشه پلنگو جانان ایلا با پیش میگه میری دارشی کای منصور پاستور رقم کشیدن میری دارشی همون خیلی که گل گیشتن چور اخیر میری دارشی گل گیشتن چور اخیر میریم او اکه یوربک نزدیک سابق کنیم میری دارشی اکه منصور گابل زکه سفاجون نه که موزیکال آلش اکه میری دارشی bu ay bu kötüden ben yakıyor da satın بریم اکه منصور پافتو بچه اکه جون التیموس داکه تا کشیدن مردم لا گفتن اکه جون بچه های خود طرف این شیر نار میری دارشی اکه راسیا شیپلان 1900 اونا اکه منصور اکه تا کشیدن اکه حکیم 5 3 شیپلان 4200 دیگه اونا اکه سفاجون انا 200 میشه اکه جون خطیب براد میری اکه رقم 6 اکه کریم 300 دیگه اکه این هجوم شو اکه گرگ اکه گرگ رقم 4 راکت میکنیم اکه منصور راکت میکنیم اکه گرگ راکت میکنیم شیرینان میری دالشی
بریم اکای گرگ اکای بوزی معلوم صدا بده بریم اکای منصور اکتم که اکای جوشی بخدوی نکی دیوات خانوتای شینادا بریم اکای اصلا پول تکدان 400 یاد شینا بریم دارشی اکای راست قبضه گیرم اکای منصور همینجا اکای منصور این نباشی اکای کارتدا پاسو شینا دوای اکای یوربگ رقم درام میگیری اکا اومد اکا اوخا اکا میمی اکا که بوار که او چای همین تلفن رو باید او دابلینه را بروانی سای اکای دیبک ساعت پار توتال اکای منصور همینجا اکای منصور بچه بیاد جواب تشیر پرانجو التیموت اونای همین تلفن رو برا اکای یوربگ همین لوبو رقم صاحب دوبلا شنان لوبو رقمی که در اینجا از او هفته چه فرنا دورا میریم در اینجا کس پول پارو نمیکیا میریم اکای منصور شانس پارتی بریم 500 پارو 400 یا اونو میریم دارچی همه در بود دوری میریم رقم یک 20 دو 20 سه 10 چور 21 5 21 6 21 7 10 اکادیون 21 این میخوام بگم والا دستربا بده شده بریم هم اکثر شو اکادیون میشه رقم خودش حساب بازی میکنه شه پلنگو وارد دستربلی شه پلنگو وارد رقم 4 5 6 بریم وارد درو مرحمت دسدی هفت پاس گابنس بریم دارشی اکو دسدی وارد دستربو رقمو اکل منصور رقم 2 بریم اکل حکیم رقم 3 بریم رقم 1 ها اکل سفر بیگ همینجا اکل سفر بیگ اکل سفر رقم 1 بریم دارشی هفت مو خولی مو نسه دواره دستاد بلا اکل حکیم رقم 7 جا میز اکل بریم اکل پلیمت دستاد بلا بلا ای اکل یور بیگ ای هو اکل جون ای بچه اکل یور بیگ جون هول ما داخل شیر پلنجون در اکل سکر رقم زگی نیست اکل همین خوریش ها یه رقم مایدره همون پدنالات افیره پیش در اکران سبکه بریم دارشی همین اوزانه که یکم بوده خطی زنده کنه وقت بریم هم اکسب شده که جانم از زنده و سربالان باشین او مگه من شیپالانگو نه نار کمی شیره نار دوست آن باشه که گیره دست دوست در پریشانی در درندگی اکادون از همین شور نشونه رقم پرم بریم کدوم میزن 1200 اشترشون بریم دارشی هم اکسب شما دید زنده باشه اکادونی ما هم اکسب شما دید نه نار کن بجنم او مگه من شیپالانگو او مگیم میریم دالشی بولشی میشه رقم 5 همه در بود بوری رقم میده اکایی انا منصور جون 200 گرم شینا میریم دالشی رقم 3 و 7 اکای حکیم و شیپالان جون 3800 میریم دالشی رقم یا اکای سفر شیپالان 400 میشه میریم دالشی همه در بود بوری همه در پیشتری میریم دالشی رقم 5 11 6 10 7 20 1 22 2 11 3 20 4 20 او رقم یک او شاکم رقم دو شد فلان میریم دارش همه در بود دوری همه پیشروی زنده و سربلند باشه میریم اکرام هم اکثر شد فلان و دوست آن باشه که گیره دست دوست در پریشانی و در درموندگی
برین دارشی بولش میشه هم اکساق شماده اکادیونم اکای دیبه رقم 4 پافتای شینا اکای گرگ کشنا اکو مرچه رقم خوری بشم به جنگ شیر پلنگو زنده و شکر ما او میگه میشه پلنگو دوستان اوینه یک دیگر هم میگه میره دارشی هم اکساق شماده اکادیونم هم اکساق شماده ولی اوش شماده اکارا زه رقم دو میشه پلنگو زنده و شکر ما رفتن دارشی همه دا بود بوری همه دا پیشتر شیرنا او ای نه تو میشه پلنگو بری اکای گرگ کشنا پافتای کجون رقم یا اکای اسیا شیطان 300 دیگر دونا اکای منصور 100 روبل دیگر دونا اکای حکیم 3600 دیگر اکای سفر شیطان 9 تا 700 دیگر 400 روبل 500 700 دیگر مرکزون بریم رقم میشه اکای کریم 200 روبل دیگر گرگ رقم شو پافتو دو کانسا پافتو تمام اکای منصور دو کانسا اسکا شیطان بریم بشا اکای منصور رقم 4 خوری شیر پلنگو اکای گرگ جامت رقم 4 خوری شیطان می داشت رقم 2 دا kansa paftoş pafton 11 من داشتی رقم 3 22 4 11 5 10 شهر و رقم 6 21 رقم 7 20 رقم 1 شهر 11 اکو بو رقم 3 رقم 4 میریم اکو رقم 4 مو خوله شیر پلنگو مرحمت اکادیون من رقم 4 مو خولی یای میره داشت هم اکثر شده شیر پلنگو زنده و سربلند و خانواش اکبر رقم 4 مو خولی همه داشتی او میگه من شدم او میگه اکبر رقم 4 خولی ها من سه رقم 4 تو تخت میکن شدم اکر منصور 4 هم میگم بگی تمام اکر منصور 100 دیگر پرتو 100 بوده شدم میشه او شوا اکر حکیم جان میگیم من داشت زنده و سربلند خانواش اکر حکیم و زنده و شکر من داشت رقم 4 بریم اکر اسی از 200 دیگر دونه اکر منصور شیپلان اول اکر منصور چورا میگیره کجون چورا گیری 100 دیگر پارچه نه من دارشی اکر حکیم شیپلان 4000 اول دونه اکر سفر شیپلان 600 روبل دیگر دونه اکر کریم شیپلان 100 روبل دیگر دونه من دارش گامنیز اکر همینجان ظهور و فاکادیون خشون رقم 4 11 سوز خبر کجون رقم 5 11 رقم 6 22 رقم 7 10 رقم 1 20 رقم 2 11 رقم 3 31 اوش رقم 3 من دارش رقم 4 اکر یا چوکن شنات شو کم نموش دار من دارش هم مکساق شون شیر پلنگو دوستان اوینه یک دیگر اکر منصور جان پافتون شیرینه من دارشی زنده و شکر ما هم مکساق شون پاباندی من دارش شکر ما هم مکساق شما دین او میگن شیر پلنگو زنده و شیر تا تاونه دوستان رو نکنه میره رقم 13 رقم 4 میشه پاگا همه دا بود بوری دو چو اکای منصور جان دو چو وقت پافتون میره رکت هم کشه دار بین دارشی اکای منصور رکت هم کنی میره رقم 13 رقم 4 بین دارشی هم اکسا شاک هو میره زو اکای بغیزان شده نه بغیزان خیلی کیوشم پافتون کنم کیان میره اکای منصور جان رکت هم کشه نه میره هم اکسا شاک اکای اصلا شیرپلان 100 روبل دیگر دونا اکای منصور رکت هم کنیم اکای حکیم و شیرپلان اکای حکیم 4400 دیگر دونا اکای سفر شیرپلان 500 دیگر اکای کریم او من دارشی اکای منصور جان رکت هم کنیم من گرین همین تو من گرین برو مرا
بریم اکو هم اکثر شش پلنگو زنده و سربلند و خاناباد بشین تو در این خانه مبارک شوه بداش خواهر کسا شکره ای نر تو مینم ای اکای منصور جان من تا نگفتم هیچ که از بهتر شی نر همه این شهر و موجی شی پلنگو مردکیم پارتون بکفون شی پلنگو بوزی و خیلی نمیشه شی نر بیپل چرا میکفون رقم خوریا پلوش نیست اکای منصور جان رقم که شی نر نباشه که پاس بود بته بریم میون نباشه خیلی میگیسه بردن میشه تو بریم اکای منصور جان آخر مثلا مختم یک سوال دادم اکای جون باید بچه دادم تیز پارتون بوزی که شیری نه ای باشه میاد خدا با خود 10 میلیون بوری سواری پول پارتوی تو شیری نه اکای منصور جون نمی اکای منصور نمیشه که جون سنتوش اکای سناتلوخ شو اکای امیجون اکای منصور نمیشه پاس میکشه نه بخشا کجون اکای دی خیلی نمیشه اوخی یا سوال جدت میگه پلانا پارتوی شو اکای منصور زنده و کجون من دارشی اکا رقم 2 4 خوله اکای سناتلو رقم 2 خوله 4 خوله شده نه میری اکای سناتلو چند سپا بکشه نه میریم میری فانش پلنگو 2 4 خوله اکای 4 میریم اکای سناتلو رقم 4 اکای سناتلو چند سپا بکشه نه بانامی کیو مگه پلنجو نو شو تمام اکای سناتلو اینو سناتلو پول نمیده بده نه اکای سناتلو اینو می کیو مگه اکاد یک پاس گاب نیست اکای سنات بانامی کیو مگه پول چه پلنگا نو مونده به بانک چکا میریم اکای سفر بیگ دا اخد یک خوله من دارشی اکای سفر درا سویبش همینجا شینا اکای سفر درا سویبش همینجا کجون من دارشی اکای سفر درا سویبش همینجا چورا دو اکولی را خانم اکا مگه 400 گرد مونا من دارش اکای منصور دارم همینجا بدن میریم اکای منصور همینجا بدن میریم اکای منصور دوی خوله بگیر میتونه کجون نگی چورا دو موجه را اکای منصور جون اکای خیلی میشه شینا بو کفو پارو شی پلنجا می پارتو تز کفو نگیریم بوزی یک سوال شی پلنجون میریم 100 میلیون دیگه بده کجون دارم میگیره که منصور اینا دو پاسه توخه گوشی بگی توخه بار بودنش بگی اکل منصور دارم میگی شیدا اوکی اکل 100 میلیون 600 گرد اونا اکل سنافداش خیلی 400 من رقم 3 همه در بود رقم 4 همه در بود رقم 4 11 رقم 5 11 رقم 6 10 رقم 7 شیرنا 22 رقم 1 20 رقم 2 11 رقم 3 11 اکادون بو رقم 7 اکر اسی او شاشن من رقم 1 همه در بود دوری همه در پیشرفت شدن زنده و سربلند باشین او میگه شیپالنگو دنیا غم دین غم جان غم یار میگه میریم هم اکثر شا اکادون من میره در اشتاتا اونه دوستان رو نکنه دوستانی مهربان رو نکنه در من برو مدو گابر دکای کارنجو خوشا شینا زنده و سربلند باشین اکول خانگی باشم و همه رقم ششن خوری شد میره در تا اکثر شما این نار کنه نار زنده و سربلند خاناباد باشین اکول خانگی باشم و همه رقم شش اکل سفر به 6 значит я کنار گیر اکل سفر به اکل سفر به هر سوی رقم یک علیشون تموم اکل رقم یک خودشون میم دارشید اکل از 600 اونکا اکل سنات شیپالان 300 دیگر اونکا اکل حکیم شیپالان 4200 دیگر اونکا اکل سفر رقم 6 اکل سفر رقم 6 400 دیگر اونم دارشید
اکای کارنجان خوش اومدید. اکای مستنمانو منصور اکادون 500 گرم شنا میداشی. یک خوله شیر پلنگو. اکای استناد اکا بگیرم دوستی اکاجان. چور تمام نخگی. چور تمام نخگی. چه نفهمید چور تمام نخگی. اما 300. بله اکای استناد هر کنترل 100 روبل نوشکم شنا. اکزادی 500 دلار خود وقت میرم. اکای استناد چورا پاس میکنه اکای اکا میگی شنا. چور تمام بلد. تمام چور میگم. تمام چور تمام چور نیست اکاجان میریم. میره داشت رقم یک اکا میگه میریم رقم یک 11 اکا میدونی رقم میگه شیر پلنگو رقم 2 20 3 شیر پلنگو 10 4 22 5 10 6 21 7 22 اکو برای میدونیم 300 روبل مرحمت شیرینه. اکوی مردم مرحمت 300 روبلی میدار هم اکساب شو شیرینه. او میگه اکو میدونیم رقمو خوله شیر پلنگو بارش رقمی 4 رقمی 7 میرین دال شیرینه. مردم مرحمت 4 نشون رقم 5 شیر پلنگو زنده و سربلند و خانواده 22 بله. اکاجونو برای میدونیم 300 روبلی. اینجا چیه پس اکای جلو خوش اومدید. اکای جلو رقم خلو دارم میگید. اکو برای من شیر پلنگو سویبو رقمو. اکای منصور اکای حکیمو کجاشه شیرینا. دو اخت اکای منصور جو 2 اخت شیرینا 2 اکای منصور اینجا تا درآمد برابر گفتم که اکای منصور 4 دادم را 2 اخت تو خیا بر گفتی اوکی اکا جون میرین دالشی. اکای صفا رقم 6 گامل اکای حکیمو رقم 35 میرین دالشی. سه خود رقم 4 دیگه دادم میریم. اکای منصور رقم 2 میریم. یک دواره 300 روبل خوله شیرینه. رقم 1 دواره 300 روبل خوله مونستا. همه کسا شون شیر پلنگو. اکای منصور جان او میگن شیرینه میرین دارشی. زنده و سربلند و خانواده شد تو. اکای حکیم اوتا یک کم بگیرم. گاب ریز اکا میرین دارشی. 1800 او شاید کده میزنم. اکو میزن بعد دوباره رقم کلاسو زن رقم 1 خوله شیر پلنگو. میره دور این بوده میکن شیرینه زنده و سربلند خانه آباد بشه توی در این خانه برای کامل داشت. زنده و شکل ما دوست اون باش گیرد دستی دوست در پریشانی او در درماندگی میره داشتی. رقم 5 شیر پلنگو 4 نشانه او شاه 1800 کده میزن شیرینه میره داشتی. زنده و سربلند خانه آباد بشه میره. رقم 6 اکای سفر. اکای سفر 100 روبل بیمه میریم. اکای حکیم رقم 35 اکای حکیم 3900 دو رقم داریم. 3 رقم گرفت اکای حکیم خود کو 4200 داری 3 رقم گرفته 4200 مینوسی 900 3300 اکای منصور 200 روبل گشت کرده. یک کافان شیر پلنگو 6 اوکی بوده. همه دا برد بولی همه دا پیشنهادی کدام میزنه او شما رقم 5 22 6 20 7 10 1 20 2 10 3 12 4 22 ورق شد 900 روبلی شوربو رقمو 4 و 5 ورق کرد 900 روبلی میریم. اکو ورق شد 900 روبلی. اکا حکیم اوکی رقم دنکو میریم. ورقش رقم 5 رقم 4 میریم. 7 پاس کرد زور کدمو 7 پاس گاب نیست میریم 900 کوکی میدونه شیرینه.
یک سه ایسای پنج بگیم. اکای منصور رقم دو. اکای منصور شیرپلنگ 700 میپرتون شیرنا. او اکجام نمره کارتان رو شیرنا میپرتون. بریم یا اکای منصور مثل شیرپلنگو یا اکای منصور میریم ادامه بریم ای میدان اکجام کجاش نیم بازینگرو یا اکای حکیم اونم همه شما خنده بگم مشکل اکای حکیم 3300 میریم اکا رقم اکا بریم ای میدان یا هیچ کنه اکای منصور رو اکای منصور 700 پرتون شیرنا میریم دالشی اکای حکیمov 3 هم درو واردای میریم اکای حکیمov رقم 3 هم درو واردای میریم دالشی اکای منصور رقم 700 میکفونیم میریم دالشی بولش منش او چی بوزیه بخدو با چون نیستن اخی کلا سلام یا اودام durma ya اودام بچون نیستن اکای منصور بدون اکای منصور بچون شکید ندارم ولی سان داری وقت فاق میریم اکای منصور مدون اکای منصور ما پاس تونده اکای حکیمو هیچ کنادم اکای درم پاس که اکای مدون شیرنار اکای حکیمو جون دو پاس که شیرنار اکای حکیمو دو پاس که شیرنار او ها ندار میریم دو ازول 300 روش نمی کدوم بزنم داشت هم اکثر شما دید او میگه شیرپلنگ دنیا هم یا اکای منصور رقم 3 دو تمام نداره خر میکشن شیرپلنگ میدونم ولی 3200 ویگ میشه که منصور میدونم ولی 3200 ویگ میشه نداره ولی میدونم شاید دار شده میدونم که منصور شده میرم از جنوب ما ای سه میکشه 4 5 3 4 5 3 4 5 یک دو سه چیکار که اون نفهمیشه چه تقسیم کنه جون کاش وقت یا کاش اکای حکیم شیرپلنگ 3300 دوش جون میریم 3300 میشه مثلا 2400 شیران 2400 میریم دارچی بریم کس میزنه که جنو او شاشیران 2300 رفتیم 3 20 4 4 20 5 5 22 او شبکه حکیم شیرپلنگ بریم دارچی از تاریخ کارتون ریز کردی درمادی میگن که ریز کردی شمپانس میکری بریم او شبکه جون میریم دارچی رقم 5 همه در بول بولی میریم دارچی اش 5000 رقم میشه او شاد 2300 حکیم جون میریم اکو میریم دار شیرپلنگ رقم چند خولی اکو رقم 1 مون خولی است میریم اکادون میدونیم رقم 1 مون خولی یا شیرپلنگ همه کسا خوش آمده دوستان عزیز او اکا علیمرود رقم 1 گابرد اکا علیمرود خوشان شیرپلنگ یک اخیر رقم میریم دارشید زنده و سربلند خانابو بشه میریم دارشید اکا علیمرود رقم 1 اخیر شیرنا رکتا چند شیرنا میریم دارشید اون میگه 5000 رقمی 6 حرکت به پیش میریم دارشید آن اکی میره شیرنا اکی را از رسی 500 گردیم
Akay sınav şey falan dışsal diğer onunla ve darşı. Akay hakim uda hazır çorsal çor hazır hafsat çor hazır pansal gel bakıyorum. Da hazır çorsal yani hazır hafsat. Çor hazır hafsat minus mekanın çor hazır pansal. Akay safar o. Akay Mansur Sad. Akay Alemrod rakami yak. Raketa çap. Benim ha maksat çok şeyler bildiğinden sarbalarla konumda dışarıya vedaş. او نار تو مشتری نار مرین دوستان آینه یکدیگرند مرین درش اکر امروز 300 پارتو 200 دیگر اونا بریم اوشا رقمی 6 دا رقمی 7 11 رقمی 1 دا رقمی 2 12 رقمی 3 20 رقمی 4 21 رقمی 5 11 اکا بو رقمی 4 رقمی 5 مریم اکا سنا باش اکا هم اکساپ نشه فلانگو او مدرن şöyle nakam bugün şey falan yok. Ludwig gidiyor. Ludwig gidiyor. Zaten binnesiydi. Benim ham makasaf şoma de şöyle na. Na konuşuyor falan yok. Doston oyunu yekdiga. Akar masucul da asta şeyler dersi. Ya bre ben dersen sen bir çoğuda sen pamit akar masul da asta şeyler dersi. Zinde olsun. Ham makasaf şoma de dostoni mehriban olmak در جهان به دوست بودن مشکل است بریم درچی مشکل آسان کنه یک 5 شده که تفاهم سه تمام شده من درچی همه در بوری همه در پسر شده من درچی هم اکثر شده زنده و سلامت تو خانه آباد باشد بریم توی در این خانه باشد اکری اصلا شیپران 400 دیگر اونا اکری سنا شیپران 700 دیگر 206 شده اکری حکم 4300 دیگر اونا اکری سفرجان رقم 6 صد میپرسه شیرار رقم اکر الامرود صد دیگر میمونم اکر منصور شیپاران او میمونم سه کنگام اکر سفرجان سه کنگام شیرار مریم رقم 5 21 6 21 7 20 1 23 2 10 3 10 4 21 اکا بو رقم یک رقم زمین رقم منصور پافتو شیدن من داشت پافتو دار تا رقم منصور جو رقم میکن شیدن می هم مکساق شون اکا میرسه رقم خودش هم بوزی میکن شیدن زنده و سربلند و خانواباد و شید توی در این خانه bu borak şamil darşı ne yaptım şöyle ne Konu torun bu geleceği o ne Zindar şakrama هم اکثر شده نه دوستان آینه یکدیگرند میل داشتید تا یکدیگر رو در آن بینن و بشناسید هم اکثر شماده ایم او میگه من رقم دو هم مدد بود بروی شیرنم یعنی اکر اثر شیپلان 300 اکر سنات شیپلان 600 اکر اکیمو 400 اکر سفر 200 اکر لیجون اکر رو 600 اکر منصور اکر اکر جون توی اگم اکر سفر دیده که ما در اگم بگیریم اکر کم سخوان تشیرن اکر سه تا گیر تشیرن همین زمینادو شده التموز داشت شیپلانگو بریم اکر منصور شیپلان میمونه تا کجای ما 600 رو دیگر 700 پافتا بریم هم اکثر شمی افتیرون کن بشه هم افتیر نه یوز بادی یک دیگر دوری بریم اکر منصور ما شینا اکر منصور ما شیپلان دیگه بریم اکر منصور تیز دست گرم که سفر بگم اکر منصور ما بکن فروشه نه
فهم نکنید رقمی 7 20 تا اجرایی که میکنید رقمی 3 21 رقمی 4 10 رقمی 5 21 رقمی 6 22 رقمی 7 20 رقمی 1 یا 20 شرح و شاکر رقمی 7 همه دا بود گوری همه دا پشتاری میرین دارش او میگه میرین دارش همه سخشون شدن دوستان آوینه یکدیگرند میرین اوش تغییر که سفر او میگه میرین همه سخشون جانونا به هوش دست و کار می اوی گلی گلدانه من فصل بهاره من شرح زر رقمی 7 شدن زنده و سربلند و خرابات شیپالان دوستان آوینه یکدیگر میل دارچه هر جو که سفر دوریست قربان سر آن گردم قربان سر آن گردم میل شرح زر رقمی 7 وقتی توتا چشم که شده نه توتا چشم میل دارچه زنده و شکل من هم اکثر شما دیم این نه کنمی شده نه میل اکای راستی شیپالان 100 روی دیگر دونا اکای سنا شیپالان 500 دیگر اکای اکون 4100 دیگر اکای سفر شیپالان 300 دیگر ماشین میل دارچی اکای علیمرو شیپالان 500 دیگر اکای منصوجو شیپالان 500 دیگر میل دارچی او شیروس اکای سنازرون میل دارچی رقمی 7 هم اکثر شما که دونیم 21 رقمی 1 21 او میگه من شیپالانگو رقمی 2 20 رقمی 3 20 رقمی 4 21 رقمی 5 21 11 تویست رقمی 6 12 اکو بارا بدون 300 روبلی میریم اکو من هم اکثر شما شیپالانگو زنده و سربلند باشه دنیا و غمی ها میگه میریم انا هم بود چی میفراتو شده میریم هم اکثر شما دیم واراشتا شیپالانگو رقمی 7 رقمی 1 رقمی 4 اکا حکیم رقمی 3 و رقمی 5 میریم اکا صفحه رقمی 6 میریم اکا صفحه چه دیگه شده میریم اکا منصور دارم دو شینال اکا منصور دارم دواید سرولم دو شینال میریم دارشی ایفیس کنم چه شما که چه ایمون بخاطریم بنایسیمون دا اکای منصور ایفی را پیش کن حکا بریم شیپالانگو بگیرین دیگه شیپالانگو میریم دارشی رقمی 2 اکای منصور دوارای سرولم دو شینال میریم هم اکثر شما شیپالانگو زنده و سربلند شیپالانگو دوست آن باشد که گیر دست دوست در پریشانی و در درماندگی میریم اکای منصور دارد دوباره سالگرام دو یک میریم هم اکثر شما نیم همون اگر دومون خلی مونده تا شیپالانگو اکای منصور دارم اگه ایشه نه میریم اکادونیم هم اکثر شما دیم میریم رنشی اکمی چه نشون دود؟ 7 نشون دودم 7 1 4 7 1 7 2 1 میریم میریم دارشی اکا علیمو رقمی 2 گرم نیشیدن رقمی 3 و 5 اکا حکیم شیپان 3700 رقمی 6 اکای سفر 100 اکای علیمو شیپالان اکای علیمو شیپالان تایمون اکا جای ما که باشی 300 روبلی دیگر چه نمیم داشتی همه دا بود بوره همه پیشتری اکا خوشان شیپالانگو بریم 1200 اوش رقم 1 32 رقمی 2 11 رقمی 3 11 رقمی 4 21
اکی مختص 3500 متر رقم رو کنیم رقم 5 20906 رقم 6 10 رقم 7 یک نه که جرس نشه پلنگو بده که برو رقم 1 او شو رقم داشت رقم 2 هم اکساف شو کدنو میشه رقم خودش هم بازی میکنه نه اون میگه من جنگ شه پلنگو زنده و سربلند خونه آباد بشه که نه دوستان آینه یک دیگر نه دیگه مینوس شد نگی فهمیدی تمام گم نیست بریم هم اکساف شو کدنو ما سیم دو بود پجال و میگه میذارم رقم 2 همه در بوری همه پیشنهاد شپلنگو زنده و سربلند خونه آباد بشه توانید دوستان رو گم نکنید دوستان مهربان رو گم نکنید در جهان بدوست بودن مشکل است مشکلاتان کنید کسان رو گم نکنید میرم اکادون هم اکساق شما شپلنگو میرم رقم 2 اکر علیمرود او شما اکر رقمگی میشه رقم خودش هم بازی میکنه شوری نه رقم خودش هم بازی میکنه اکر اصلا شپلنگ 100 رو دیگر اکر سنات 400 رو دیگر اکر اکنون 3500 300 رو اکر اکنون ما تو دویا رقم تمیز کردن دوباره بخشه کنیم اکر سفر شپلنگ آقا میشیم اکر کریم شپلنگ اکر علیمرود 1400 گردون اکر منصور 400 گردونه ببین همه در بود بودی همه در پیشنهاد رقم 2 2 21 3 22 4 11 5 10 6 22 7 10 1 10 انا اکر کدوم ما برام بدون 300 روبلی شده اکو من همه جمعه لا با پیش میگیم بریم دارشی اکو برام بدون اصلا انا 3 رقم 5 بریم دارشی 3 و 6 توی اکر حکیم رقم 5 اکر علیمون رقم 1 می 5 1 برای 300 روبلی سویبو رقمو می رقم 4 7 سویبوش 7 پس گاب نیست اکر سیده 4 پس میکنم دوشه نه آدمای به مردم همه رقم 7 خوله اکر منصور دارم دور 2 خوله اکر منصور 2 اکر حکیم 7 همه گرفتار بریم منصور 2 اکر حکیم 7 4 ماه خولش است شیپالنگو اکجانه و رقم 4 ماه خولی یای میره دارشی هم مکساکشون شیپالنگو زنده و سربلند خانه آباد بشین توی در این خانه مبارک شد میریم دارشی بارشی میش اکو به مردم رقم 4 خوله شیپالنگو اکجان رقم 4 ماه خولی یای میره اکجانو یک لایکی زنه تو شیپالنگو یک لایکی زنه تو شده رقم 1 خوله اکر سنات چورا گیرد گاب نیست تو خوله توی اکر سنات چورا گیرد گاب نیست اکر سنات چورا خیلی اکر سنات چورا میگی چه نه خب بگو بکفر بشه فرانجو سه نشون رقم 4 میریم اگر هو بگا اکر سنات چورا بگیرم بوشا 1800 بگیش میریم 1800 او شاشنه یک لایک میذارم 1800 با او شاشنه میذارم میریم اکر من رقم 5 رقم 5 اکی اکی و 5 ها اکی اکی و 2700 برداشی 5 رقم اکی علیمرود اکی علیمرود جان 1100 شیرنم میریم دارشی رقم میده که منصور 100 رو دیگر رقمی 4 سوی بوش اکی میریم 100 رو دیگر یعنی کس میده او شاش شیرنم 1100 رو بود او مگه من شیپلنگو زنده و سربلند و خونه آباد بشه توی در این خونه و بارش ها میریم دارشی بارشی میشی بکفون شکجون ما بریم زنده و سربلند و خونه آباد بشه همه در برد باره همه در پیشه رقم 4 رقم 4
4 11 5 5 11 6 6 20 7 7 12 1 1 20 2 20 3 20 به بچای 20 اگر گفتش کو 20 20 20 20 7 پرید 11 پرید 11 پرید 400 بی برام میشه پلنگو 20 20 450 420 20 بریم اکو برام بده پلنگو 400 کو سویبو رقم رو کسو درو بریم برام بده شه پلنگو رقمی 6 1 2 4 2 3 تویست اکو 5 7 شده وارده اکو 5 7 شده وارده چورا هیچ کنار داشته پلنگو اکو در رقم درو شه پلنگو درگو کس چورا نداره که جنوی ما اکادون هیچ کنار رقم 4 دواره 4 سالا درو شده بریم بچه ها گزینگاه رو بچشیم اکو هیچ کنار بدون شده بریم بیا رقم بگیرم باز بریم اکو جواب بشه اکو رقم 4 دواره 400 روبلا خولیه اکو رقم 4 دواره 400 روبلا خولیه شده بدونیم میگیریم شیپ پلنگو او میگیریم شیپ پلنگو او میگیم تمام اکا همینجا ظهور رقم 4 اکا همینجا ظهور رقم کشیدن میریم هم اکثر شده 2600 او شاک کدومی میزنه میریم دلچی اکا همینجا ظهور میپرتیم شیدن 400 بریم رقم 6 شده رقم 7 همه در بول بولی همه در کشیده شیدن او میگیم میریم رقم 1 7 6 نشده رقم 7 رفتن همه در بول بولی همه در کشیده شیدن زنده و سربلند و فنابا باشین توی در این خونه مبارک شد او میگه میریم رقم 5 7 اکای انا حکیم جون اکای حکیم جون زچین گاندگی 1900 دیگه ریسک بیایی اکای حکیم جون ظهور رقم 4 اکتا اکای پولش آمده وجود دینگ دینگ جون او شوا کس میزنه 2600 رو شوا او میگه دیگه اکای حکیم جون ظهور باشه نه میریم اکادون ما هو میکافم اکادونو زنده است یک بار پیش یک بار پیش همه در بول بولی همه در پیشایی کدوم از اوشان از اگر رفتن نمیشه میریم درس رقم 7 بریم رقم 7 شده 20 1 1 11 2 10 3 20 4 که مجبور دونه بود 11 5 11 6 11 یه بچه چیکار شده 12 همین بوزه از دیگه چی بوارتین 20 زده 20 زد 20 20 20 20 20 20 20 20 11 10 12 11 11 11 اکر حکیم افشه پرن او شاشه دار من دارشی پراوی نه برا شد 20 بس شه پرن 20 20 یا میگیریم اکو واراش ده هزار واراش شه پرن هر در رقم اکر حکیم وارا کایا 20 20 انا وارا شانس شنا 1300 هر دوش آگ کدام است میریم کوکی دواره 1300 میده واراش شه پرن رقم 7 رقم 2 رقم 3 1300
شوهر رقم جواب میتونه شیپلنگو پافتور بگو پافتور پاس بگو پاس اکه امین جون گیره اوشا بله گیره اوشا بله پاس بیه میتونه شوهر شرینا اکه او هیچ کنامه داشته شیپلنگو اکه علی مرود اکه امین جون اکه منصور اکه امین جون اوتای بارا 3 7 4 درمات میریم و اکه رقمی 7 رقمی 3 اکه امین جون رقمی 4 درو آدای میریم اکه جونو هفت اگه پبره 700 میگرد بگیم بریم 1 2 6 5 سوی بوش 1 2 6 5 سوی بوش میریم اکه او اوکی کدوم رقم پب میگین اکه علی مرود کدوم رقم پب میگین میریم دالشی یکا 1300 اکه جون انا 700 خیل پارتو کلوش میپرست اکه منصور 650 میشده میگیش اکه منصور جون بله اکه منصور 650 اکه همینجا رقم بکنیم اکه منصور شون رقم یک گرفته اکه علی جون رقم یک میریم 2 6 5 خوله دا تا اکه منصور 550 خود پارتو شیده میریم اکه علی جون خود 1100 دوری شیده همینجا مینوش بکنیم میریم در شیشه پلنگو زنده باشه هیچ کنه درم دیگه 2 6 5 خوله اکه اکموجا 1900 شیده میریم اکه اکموف 1900 شیده میریم رقم یک درم یک میریم اکه منصور اکه امین جون رقم که شیده 25 تمام اکه 5 جلده برای گرد نیست میریم اکه جون پرسیم او اکه تاجدین سلام علیکم خوشان اکه جون 5 درو آردیم گرد نیست اکه تاجدین برای 1300 شگای 2 6 حیوان شنم دو شیده پل اکه منصور اومد میریم اکه امین جون شبه بکشم اکه امین جون اکه منصور او شدیم اکه امین جون 300 دست میمونه اکه امین جون 300 اکه سفر به شیپلنگ اکه علی مرود شیپلنگ ختم 500 دیگر شیده بریم دالشی اکه انا حکیمو 600 دیگر بریم دالشی علیک سلام اکه تو دیجا خوشان شیده اکه تو دیجا برای تمام توله اکه توجیدی برای 1300 نمیده شنه 2 6 خولیه ایما مونده اکه سنت 100 دیگر دو شنه او 100 رو دو یخجون بریم 2 6 دواره شیپلنگو 1300 خولیه شیده میدونیم 2 6 دواره 1300 خولیه هست نکرد میریم همه در بود باید شیپلنگو هم اکتر شمال دوستان آینه یکدیگر هم بریم دالشی 2 6 خولی یک شیپلنگو 2 6 خولی یک دواره اکه علی مرود اکه علی مرود پول داد اینجا اکه علی مرود 7 نشانه یک میریم 1 2 خولی 3 4 5 7 میریم تقسیم 1 2 3 4 5 6 اکه چرا تقسیم کنیم شینا اکه دیشونه که دروم دارم توخی شد میریم اکه امیجان آمد اکه امیجان ظهورو اکه امیجان ظهورو دلست من 300 کارتا تمام اکه امیجان ظهورو این اکه سفربه برای شما که اکه این قصه رقمی دوباره که پر شد اکه امیجان 300 دوری بریم اکه علی مرود 500 دوری اکه محمود اکه انا نمشه مهدی اویم اکه جون بریم دالشی اکه منصور تویش اکه پر اکه 600 بریم دالشی پران 2600 شد 6 دوباره ای اکه رمز 1300 برای بود اکه جو بودیم درو دیگه رقم تا میریم
Ако هم اکثر شوی پلنگو زنده و سربالا موشین هم سربزه داریم 5 میره میگه 4600 بیگ شوی پلنگو میریم دلشی بولشی میشی در همینجا 3 رقم یک بودم میریم اکل سفر بیگ اکجون اکی شیره خیلی دستگیر کردم اکجون بس به بخیر نده انا حفیظ نویز که نگی شیره فلان ادمینی کنال میریم میکن فون شوی پلنگو کسی میزنه او شاشیره نه 35 چورسمی اکی حکیم میریم 1 22 3 21 4 22 5 21 7 پرید 20 هر سه رقم که حکیم پریده میرم اکدونو با باید شیر پلنگو 4600 باشه 2300 از سالی کارتو اینه ها میرم اکدونو برام بدون شیر پلنگو 2300 کو کی میدونه شیر نه میرم دارشی 2300 برام بدونیم اکه حکیمو سی من ادامو من مرحمه 75 براش رقم 1 رقم 4 اکه حکیم رقم 3 میریم دارشی اکو 2300 مرحمه رقم 75 دروارده میتونه ادامه بیرون میریم ادامه بیرون مرحمت برام بدون شیر پلنگو او میریم اکجونوی ما هیچ کنم نداشه پلنگو 75 دا 75 2300 هیچ کنم نداشه رونار ادامه بیرون ای مایدون ای بچه تو حوزم بازی تا بود نکدن حول هم بازی را بود نکدن یا اینجا برام دوست میدونی 2300 نکه یا ادام درمونگی های 4600 براش نگه یا ادام درمونگی های یا ادام آه حد دوای داریم بازی تا کنیم ای بچه تو نزدی گوزی هم نه میریم اکجونوی ما شیر پلنگو رفتیم دارشی یا سه درم var 2300 şey پلنگو 2300 این اکای رقم سه پول دو شیرنا اکو 2300 رقم 75 ادامه درو آورده بتن شیرنا 2300 بره شی پلنگو ها ما کسا خوش اومده برین او برین ندارد ای برین ندارد تمام ای برین ندارد نه مشی بودرانه خیلی سر مودم ندارد برین در شکر کنیم ای کس بده او شاشره نه ای برین ندارد گرمت من هم اکسب شد شکلنگو کس بزنه او شوا این اکای حکیم تو اوخیر از دیده کم کارتو تو اوخیر کارتو را بودی میگن تو ریسکیو دیلی شامپانز کیو ili ničio torkjaj čo aka amijon zuhuru ola aka man sojo mego to şey palangom kartlar kaşo şeyler bir ikşam mego odan durmadan yak nişonu asey 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 من darshi dayja mushan yani marda hala ki şey palango 4000 جمعی 12 دیگه 4600 جمعی ای او 6200 من دارشی 6200 من نه کی برین اگه اصولی برین بکفون شیردار اکا اکنجون خود توقع ختم کسات شیردار من اکا اکیم ختم کسات من بکفونموش من شیر پلنگو 6200
او میگه میرم رقم نمی رقم 3 اکای حکیمو رقم 3 اکای حکیمو همینجا میریم بسمی تمام رقم 3 22 4 4 10 1 11 اکادونو برد رقم 3 رو نک اکاد رفتی گوه هیچ نداری در مینوز رفتی برم از تالی کاکو اکو رقمی 4 منشه پلنگو او شاکا برم دارشی اکاد همیجان 2000 دانمو دفول کشه پلنگ پیچه 2000 دفتر برم اکو هم اکسر شوشه پلنگو زینده و کربلا مشین او شامگه میره دارش اکاد منصور رقم 2 تفتورای میره من اکاد اکو رقم گیر همیجای رقم تو میکشه نار اکو رقم گیر مرحبا میرسیم رقم تیم اکا همینجا رقم بگیر شینا بله اکا منصور بله بچا راکت هم بکنیم میره دارشی او شواکه حکیمو 4 دوستمی گاب نیست 4 اکا همینجا اکا لیمرو دوست شده اکا همینجا میره من اکا جوباجو بشیم رقموی خولی هم بگیم شیطانگا بوزی میریم هم اکساق شما دیم میریم تمام اکا حکیمو برید حوز رکتا بکن شینا شیطانگو میره من اکا دارشی اکایی حکیمو 5 3 3000 تراوی کنیم 1000 دیگر دونشینار میریم دارشی اکای همینجا رقم بگیر اکجون من اگه دوششا دو بوز دور آخر اکجون حوز اکجون نگیر رقم تا کرم بله اکای سنات 4 مای 4 مای 4 داوره اخیر نیست اخیر دبودی پراسو اخیر میریم دارشی گاب نیست میریم bu کی ادجا تمام میریم اکای سنات رقم 4 او میشه میریم دارشی اکای علیمرو رقم 1 500 و 400 دیگر دونا میریم دارشی اکای منصور رقم 2 رکتا میریم دارشی راسته رقمی هفت او میشه میریم دارشی بعد همین کن رقم هم پشتی خوله شده نه میریم دارشی اول وزنه دونیش دیش شد داده خیلی نداره ای اکای حکیمو ما گران اکای حکیمو بور نکنه اکا جونو مردک بور اکا سه رقم دوش هیچ کنه فقط خیلی دومد رو پلی استولی سیشید داج مینوس آدمی وارم اکا حکیمو مردک بور اکو 3000 دروش میگیم ساعت در خفاش بیاد دخت بیاد مینوس داره میری همین 10000 اگر نمیرفت مینوس نمیرفت سه رقم درو برای مینوس رفت میری اکا همینجا رقم شش بگیر اکا همینجا ظهور رقم شش بگیر اکا همینجا رقم 6 نفهمید اکا رفت این اکا اول سه رقم داشت فهمیدی دا 400 روبل سه رقم داشت دا 800 روبل رقم درو var دا چخالی دا 1300 روبل رقمش بود رقم بود درو var فهمید با اوفر سه توقع درو var اکا همینجا 2200 دیگه دونا بریم دارشی 1 2 3 4 5 6 7 بریم هم اکساق شما دیم هم اکساق شما اکای رمز میرسه بعد همین رقم خوله میتیم شفا بازی میکنیم اکای همینجا 2200 دونا اکای حکیم ما پول تارو میکشید نه اکای همینجا رقم میشه شیخته 2200 میرین دالشی اکای منصور کجاشه که میرین دالشی انا 4 22 5 20
6 20 7 30 1 22 2 20 3 22 اکا بو رقم یک آشا میگه رقم یک بریم همه در برد بری میریم اکا جانو و زنده و سربلند و خانوابه بشه توی در این خانه مبارک شود این اکا دلشوریون 3000 تا روی کنشه نه اوش چاکا میریم اکا منصور جان مخید اکا جانی ما من خیلی بگم که فرقی تکشه نه اکا جان 17 رقم یک میریم اکا سنت پافتو اکا سنت میریم اکا سنت اکا منصور جان رقم تکشه شده هم اکثر شده بگیم بریم دارش همه در بود بری همه در پیشایی شده زنده و سربلند و خانوابه باشید توی در این خانه مبارک شده بریم دارشی لبوگری جا بگردی لبوگردی لو بریم دارش رقمی یک همه در بود بری اکا جانی ما زنده و سربلند و خانوابه باشید توی در این خانه مبارک شده تمام اکای سرجان شده گرمیست انا اکای رمز همجا اکای رمز میریم اکای حکیم و شیپالنجان 800 اکای سرجان شده اکای الیمرود 300 اکای رسیا 500 اکای میجون 200 میریم اکای رمز همجا اکای رمز اکای منصور جان او اکای رمز 4 خوله شیدن میگیری شکا جان اکای رمز 4 خوله همه دباره بوده اکای سفر جان رفتی شیدن اکا جانی ما زنده اکای سفر جان همه خفان سوخی دوانی روزی شیدن میریم اکای رمز رقم 4 کو پلی کلای روی که نمش چه پلی هندله اکای رمز رقم 4 میریم دارچی اکای منصور جان رکت میکنیم تمام آخر اکای سفر بیریم سوره اکا میریم تمام اکا جان هم چند قطعه اسم دستگیر کردن اکا جان من یکم خواسته خیلی کرگه نده مخدو بین در خیلی بزرگ میگیش اکای منصور اکا که جوشی شینه اکای منصور اکای رمز اکتا میکنم بوزه دوام تشه پلنگو هم اکتا شما دیم زنده و اکای همین جون ریسک کردی و خیره بود خطر اکا دلدوی رفتی اکا میریم دارشی اکای منصور جان تو همین برنامه خیلی خواستم اکا ما تر همین خبر گفته ایستم تو ما یا مرا نمیفهمی یا شروع فهمیده نمیخوای شیرینه اکا جان تو پول نمیکفم اکا من بیا کارتا پاس میکنی شیرینه یک سوالش وقت جادو اکا جان ای بچه یک خود تبورد مخ اکا منصور اودا میخی نمیشه در اکا صد در اکا جان این مثلا که ای بر پدر مو را عمل کمی ما گناهگار روشن کارتا کش شیرینه اکای رمز اکا تک بریم نباشه درا پاس میگه اکا دو اکای منصور جان نباشه درا پاس میگه اکا قسمت میره اکای رمز اکا میکنین خنده رفت تمام کوز اکا که سوی حضرت بیاد چانس پاس اکای رمز پدر امی زیبلبن که من الان نشان دوست تو ایجان دور نمیشم او 300 اومد 300 پول هندال اومد برید 200 رو گردون دومون به سوی به اکا شده میگه مش برید رقم رقمی باشه مرحمت رقم دو خورده رقم 1 22 رقم 2 20 رقم 3 20 رقم 4 22 رقم 5 20 رقم 6 10 7 11 کو اکادون یا بارا بدون شی پلنگو بارا در اکادون صفحه بارا بدون شری نه هم اکساق شما بارا بدون شی پلنگو رقم یک رقمی 4 میریم اکا حکیم جون رقمی 3 و رقم 5 گاب نیست اکا حکیم رقمی 3 و رقم 5 میریم هاف پاس میریم اکا حکیم جون رقمی هاف میریم دالشی اکای منصور جان نفهمید همین یک خود میگیره میبریم اکا دیم خدا پارت نو شل پلنگو من نگفتم که تو من فروخوند اکا ممکنه است این پدرش هم کانال ادمین دور اکا جون وقت دو میریم درا نگیره گاب نیست اکای منصور جان درا دوام شینا
اومدم اکه منصور داد دوباره میگی شینا اکه منصور جامعه شینا دو شاش اکه منصور دو اکه منصور داد دوباره درو داد شاش کنم اکه میگم شاش تام دو شینا شاش اختا نه بچه شاش روز برآمده وابی کرگم میریم همه کسافشان اکه میریم شاش تام اکه اونجا هفت شاش گیرتر هم آدم بود بوری 1800 اوشا کدام در پلنگو زنده و سربلند و خنابه باشه تو در این خونه لبگیدم شو نه داشتی نه زنده و شکجان ما هم اکثر شده دوست دون باشه گیر دست دوست یک عروض بر خود گیرد دیگری بر دوست بریم دالش شینا بریم دالش زنده و شکجان ما هم اکثر شده این نه کمشه پلنگو او میگه می شینا جانم بهار شده تو که می آی گلی گلدانه من گلی گلدانه من بریم دالشی میریم اکجان ما یک نشون داد میریم او شما کدام ده 1800 رو بود اون میگه میشه پلنگو همین دم اگم بول یونی اکجان لی دو شش همه کپر اکرم همین تو پیش بعد بازی کردی همین دم زن یونی جواب تام اکر منصور اول اکر منصور کردم جواب تام تا شینا اکر حکیمیون شه پلنگ 100 رو دیگه دونا اکر می ها اکر هفت شش اکر علی جون 1500 دیگه دونا اکر می دا اکر منصور شه پلنگ بریم 500 رو دیگه دونا آه دو کسی را نه بچه دو کی گانده دادم دیگه میریم هم آدم روز میگه برا دو کسی را او دو کسی را شه پلنجام ده و یاد شه و کاکا من دالشی من گفتم هفت مخور هفت مخور یا برا زمین رقم ده 22 بریم سه 20 چهار 20 5 10 شش 21 هفت 10 یک 12 اکجانو نکنه سمی رقم دراز اوندیم دویا سخت شده دویا من دویا میگن شه پلنگو با 22 زد دویا شدیم ده اون شو برام دال شید اکای منصور اکا او شوا اینا مزویا اکا دویا اون شه پلنگو واپشن پرجوای من شه پلنگو مکو رقم گی میشه رقم گی شه پلنگو هم مکسخ شو شه پلنگو او شوا کنه گی بریم دالش برش زنده و سربلند خنابه بشه تو سرمنه الان رفته منصور اصلا سال برسونه اکرمی تو گفتی مثلا همون زاده بریم دالش هم اکسخ شماده زنده و سربلند خنابه بشه شه پلنگو هم اکسخ شما شهران اکر منصور نمی‌نویسونه که شوخی دو بونایی چون سیاسی اکر تیو قدر میون مایده کنیم بریم دالش اکرم استه اکر حکیم شه پلنجون 000 میریم اکر ایران شه پلنگ 100 اکر الامرود 200 اکر خمیده اکر اکر منصور جون 2200 اکر رسیه جون شه پلنگ 400 جون اکر علی جون شه پلنگ 1400 جون اکر جون میریم دارش همه دا بول بوره همه فکرایی میریم دارش رقمی 3 23 4 11 5 20 6 21 7 20 یک 20 2 11 bu raqam ise gaka şo raqam da şey pamres şo meri ham aqsaq şo şo da se raqam şo meri akay mansur akay şo raqam da şena da har bir resmen şam ya xudaxil da şo بریم şo şu گفت ya kamera da var şaga hum meri da şi ham da bu raqam ise da raqam şo maka hakim o şoş şeyler bu میگن raqam ise da باز کرد se bu güzel to söylüyorsa ya
Tamam ya arkadaşlar gelmeyiz. Böylesin. Sağ arkadaşlar mümkün. Ham aksak şuna şey palango zinde olsa blandı. Onu boş. Sezar akşam hiç olmuyor. Akşam kimyon ve akşam Mansur ya akşam şan şu toprak. Hem bana kutuma da sağına da güveşme tamam Mansur da. Joy veri. Akşam şey palango. Tamamına pansal rudiga. Ya akşam ta ayı minus bekliyorum. Akşam ram ta odun. Akşam limro ta sal diga olmak. Akşam Mansur ta 2000 diga mum. Akşam asakh ta 300 diga mum. Akşam Alican Şerpanak da 1300 ruble diga doşenem dalş. Aynı. Akşam aynı da. Ne ki aynı da yok bir soru şey şoyranlar şoyru bir soru aynı. Akşam çok. Çor 20. Ha akşam Mansur akşam 5. 5 daba mardi be basaudan şaş. Şaş sivyak. Haf. Haf 24. Yak. Yak 12. Akşam milyon ya şaş sivyak ona akşam 2. 20. Se 20. شاش آش آخر میگم داشت رقم یا آخر همینجا اینا بود آخر میشه کام دوی بودیم شی پلانو دو دوی شاش دو میره آخر نابات همین چهار مونده گرد میره شی پلانو نابات چهار یا بالا کنه یا دست بزرگ نه ای باشه کم تا چهار زور بودن بزرگ میره داشت رقم شاش دار رقم یا خوبی هم اکثر شما آخر زیاد نمیشه چهار Привет тебя Мага зовут. Меня Ахмай зовут. Тебя как зовут? Меня дал чакай Мага шоди. O çoğul meşa biz diyordu kantar delta sabır kalanlar sonra. Çoğul burada değil mi? Akay çakay. Purdil şu an purdil. Böyle ha bak sen şöyle şey falan o zinde olsa falan hoş böyle. Akay hakim şey falan. Memo takacağım ses sabır digar. Akay rana Akay raunjo paftora kadar ben aktar ettim. Akay Josh şey falan Akay mur o. Akay Akay Mansur hazır nefsat. Akay ya vakacım. Rusya desat. Akay Alijon hazır 800 şeyler 1300 düştü. Evet. Akay Purdijo da akay kholes şeyler meş vakacım sabır mekan akay bir hafta mekan çizi buraya. Biz. Oğlum ma gazav da o çatar akay yak. Ma gazav o çatar nesiniz? Da. Akay 2. 20. 20 4 20 5 22 6 موافق طرح بچه‌ها 23 دقیقه یادتوس کو این hayatuz. Bu rakam pauşana rakam şaşmıyor şeyler. Akay ram bakın nakacı yakın geldim paftı şeyler. Akay kurdijo rakam خورده rakam sağır rakam şarkıcı ne هم makasaf şuna değil. Canına bahar şudas tu kaymi oy. Diyor ama kamera flash et. Sonuç değil mi bu? Ana sonuç. Ve dersi. Akay ikinci rakamı duruyor şeyler. Rakamı duruyor. Meri. Ham aksak şöyle falan. Minema gazavut. Avutuya kar. Dalmaya komen dersi. Zindan sarılandı. Sonra bol şey falan yok. Doğuson. Luz olmuş. Yine ders bu. در پریشانی و در درماندگی من در یک عروس بر خود گیرد دیگری بر دوست من مکجوی من خمی 7 بریم اوه اکه رمزو کشی میشه کجون اکه حکیم و شیپالان 800 روبل دیگر کجون 700 روبل دیگر درک هم دیگر کجون اکه رمز 400 دیگر اکه علی اکه علی مرود پافتو شینر اکه منصور 1800 دیگر اکه اسیا شیپالان 100 دیگر اکه علی جون شیپالان 1800 و 1700 روبل دیگر بریم اکه علی مرود پافتو کجون میریم هم اکساخشون شینر زنده و سربلند خانابوشه تمام میریم یا درش هم بردن یک رکتر کنیم اکه میهاف etmiştim. Çanza mı cevap? Rakam çanza. Panza şaş mı? Rakam şaş. Şaş. Da. Haf. Haf. 22. Yak. Yak. Setuz. D. Da. Se. 11. Çor. Da. Zik montaraka 5.
5 10 bu رقم اکر او شامی من رقمی 2 همه در بود ولی همه در پیشنهایی او شاکم بریم جو ساد رو پدرکه دو بریم درش هم مکتب شد پرنگو تابلیدش کنیم دیگه دیگه کمین درشی او شامی اکری انا علی مرو داد بریم هم مکتب شد پرنگو زنده و سربلند و خونابو روشیم تو در این خانم بونه شد بریم لبگردی لبگردی دو بریم چورا گوری پرتوش سوخان کاکا اکای رام سوخان اکو هم اکثر شما خدنو یک لایک رو زیر میتونید و دویم لایک رو فراموش نمیشید میره دارشی هم اکثر شما دید او میگم اکثر میدومه سه چور ایزور رو میکشیم جانون لاوا اتاقی میبرویم میره دارشی او میگیم کوب اوه کافی یک خواهر نکن زمین خود سویت کن اکا اکنجو 500 اکای رام شیپران 300 اکای علی مروجو شیپران 680 اکای مگر شیپ اکای منصور 1700 اکای رسا شیپران او اکای امیجو 1600 ای مینه ما گذاود رقم دو شیپران گو 20 می رقم 3 10 4 21 5 20 6 12 7 10 1 22 میلیون تونا شکست رقمی یک او شبکه علی مرود بین داشت او میلیون شیپران شما دی 7 اکای مگه همیجه اکای مگه همیجه شینا بیا مگه زودیز بریم این تیک چیز تا اکای را زبون رقم تو شینا 4 اوه یا رقم خیلی خواب نکنه زیر رقم جا پیسا کمی کرده رقم 4 من گام رزا رقم 4 و اخر رقم من هم اکثر شما شیپرانگو زنده و سربلند خانابو بشین او مگه مریم میرم اوکی کجا میرم کاکا میریم هم اکثر شما شیپرانگو زنده و سربلند خانابو بشین میرم داشت دوستانه دوستانی مهربانو اکا شیپران میمتن 300 رو دیگر اکا ایران 100 رو دیگر اکا علی جون شیپران هنا 1100 رو دیگر اکا لیمرود اکا مینه اکا منصور 1600 دیگر اکا رسیه شیپران جون اکا علی جون 1500 رو دیگر اکا همه دا بود دوری همه دا پیشتری رقمی 2 21 3 شروع 10 3 دما 4 20 دما بده رقم 5 12 6 10 7 11 1 اکای پولجون که خیلی 21 اکا بو رقم 3 اوشا اکای پولجون در 7 تا تا شینا میره که دیگه پولشان در داخل شینا میره اوشا مگه اکای صفا اکای ما حکیم ویا اکای حکیم اوشا شینا زچین تاگ گاندگی شینا زچین تاگ گاندگی برین دالشی بولشی منشی هم اقسام شده خدمه ما 13 رقم شما میریم اول اکای پولجون خودش رقم تو شینا میریم دالشی مینه ما اگه اول اکای پولجون تیوه که اگه شینا هم اقسام شما دوستان آینه یک دیگر میریم دالشی هم اقسام شما پوتاونه دوستان و گمناکه دوستان مهربان گمناکه در جهان به دوست بودن مشکلات خیلی کسان گمناکه رقم 3 رقم شما میشه پالانگو زنده باشه شده هم اکثر شما میریم جانانه بهار شده است تو کم می آی اکا که موجان شیپران گب بینی خیمون میش جنامی بیتی گب و گب بینی خیمون اکا میمتا رقم خیلی دادن 800 روبل 700 روبل دیگر اکا ایران 100 پد اکا علی جون 1000 اکا منصور 1500 اکا انا رقم 6 1400
حوض خوری به شرفدان سلام بکنیم. رقم 4 10 رقم 5 21 رقم 6 11 20 رقم 10 رقم 2 10 رقم 3 رقم 3 6 نبوده او شاکه 22 اکای انا همی جون من دار شاکه همی ککیمو او شاکه حکیمو من دارشی اکای رمزون پاکتر شیدان بریم او شاکه من زندگی مگین سر پاپو ماندگی گاه نور و گاه شرمندگی در میانی خدا فکر من داشت او شاکر کو من داشت اکای رمز پاکتر شیدان بلیم اکای پولی رقم 7 4 خوله کدام شما میگی هر شما میگی یک شما میگی بریم هم اکثر شما اکای پولی باید کمپوزیت که کلیدی فهم مخدوم بیا دیسه کمپوزیت تو خدید هایی وقت اصلا شده نشده پلانگو 6 16 شده بریم درست رقم 4 اکای اکیمو همون ساعت داده با اکای محسوس ساعت گرفته سی اکای اکیمو بازو ساعت میمونه اکای ترانس شما خجون اکای علی جون شیپان ساعت دیگه میمونه اکای منصور 1400 دیگه میمونه بری اکای علی 1000 اکای پولی رقم 4 6 همگی 4 7 همگی خجون خیر بغض tamam اکای پولی رقم 7 4 من داشت یه تیپ بغضم کردن تو اکای رمیز بری اکای پولی رقم 7 رقم 4 اکاجون رقم میکنی او اکای جمشیدون خوشحال اکاجون این قدر کردی نه رقم خود بدون تا نمی دارشی سوز اکای جمشیدون سلامتون سوز سینیا منان سلام خوب اول به اکای میگن در رقم غیر کرد شپاز بگم اکای پولی رقم کشی نه مجبور اکاجون رقم میکنی نمی دارشی اکای پولی لسه پارت اومشه نمی دارشی این اکای چون اکای چون رقم بزنم وقتو اکای پولی همجا اکای پولی بلا اکای چون پولان گاندا داردورا یو کم میگردم وقتی به خواجه برای همون شورا یا نمو سخته سانکی شورا یا همه اودم اشتن گریجن ای گیمارا میشه مشا اکا کی مجو همون میگه میریم اکا پولی دو من بکن شینا میریم اکا پولی دو من دکجون تموم رقم 4 اکا پولی 4 20 بگذار اوکی 20 خطی 5 22 میریم 6 21 دو دکه پولی رقم 7 7 20 یک 20 دو 22 سه 10 اکو بارم دو شیپالانگو 22 تای خطی میرم اکادون من رقم 5 رقمی 2 اکا من دارش اکای پولی بیزان فرد خود تابون اکا کارتون چایشون شده میریم بارش رقم 5 رقمی انا 2 اکای علیمرو رقم 1 2 4 7 خوله انی میریم اکای جمشاری به وارد رو اکای اکو رقم 3 من دارشی رقم 7 6 1 سوی یک کدوم میریم
Акай Пурдил 4 давара медон Акай Пурдил. Конечно медон. Тамом. Акай Пурдил 4 медон ака. Уя 4 гиритан шена 4 зан кагам мери. Акай миллион 6 чи? Акай миллион 6 тамедон ака. Акай алиҷон. Акай миллион. Акай миллион 4 холио 6 ҳамаги шена. 4 6. 4 6. Ака 7 ака рамз ака рамз ака 7. Мен дарши. Ака рамз ака ҳама пул шуд мерим. Акай Пурдил баъд я рақам та пас мекиш шена да ака ҷамшид қасмон бозӣ кунад. Мерим. Акай Пурдил я рақам та давар ба дивара пас мекиш шена да ака ҷамшид қасмон акай рамз ракета мекунем мен дарши. ҳама қисафон шед паланго зиндау табала бошен. Хонобод бошен. Ба дивара якадуну. як такинага акай рамзон шепан бахшиш агар. Акай ҷамшид 7 ҳамаги шена. Ака ҷамшид 7 мегир ака. Ака рамзон сабр мекунад ака ҷон. Сабр мекунад меша ака. Ака ҷамшид рафти чи? Ака ҷамшид дуна бахтин. Мерим. Гавед. Мерим ака ҷонои ман шепаланго рақами 7 хуле акай ҷамшид ҳамҷа акай ҷамшид. Мерим шепаланго 5 нишона рақами 6 мемон. 6 7 холимон 6 1 2 3 4 5 6 1 2 3 4 5 6 4 5 1 2 3. Мерим. Рақами 1 акай ана алиҷон алимурод 600. Рақами 3 акай ҳакимов. Акай ҳакимов шепалан 7 ана 800. Мерим. Акай миллион 4 6. Акай миллион шепалан 700. Мерим. Рақами 7 шиканакти медарш. ҳаммада бурбури ҳаммада пешаи шуда. Зинда сарбаланд хонобод бошем туй дар ин хона угура шав. Акадон бекафонам шерунад. Як 6-500 рубли окей. Акай миллион саволи акай ҷавоб шумо додан да ака обязательно. Ака мега як 6-500 окей. Мерим ака ҷонои ма. Мекафон шепаланго рафти рақами 6. Ака ҷавоб додум. Окей ака ҳаминҷо окей гуфтад. 6 10 7 21 1 22 2 22 3 3 10 4 4 20 5 31 о шавака. Мерим 6. Аун мега мерим. Аун мега мерим ака ҷоно. ҳама ақсар шо ака ҷоно аун мега мерим. Ака ҳакимуҷон хатиам касатаги шенад. Мерим. Мерим ака ҷоно ҳама ақсар шудем. Аун медарши зинда бошед. Ака охирон кунам мекаши ченде. Охирон кунам ин периф мекаши паранго намозхонӣ. Медарши. Аун медарши. Ака ҳакимуҷон 2400 800 ака ҷон.
اکای علی جون 500 اکای منصور 1300 میون اشکاس اکای منصور میریم اکای علی جون 500 میریم هفتو اکای هفتو باشه اکای اکای پول داده من درشی او شاکر من درشی 6 21 7 21 1 10 2 20 3 12 4 21 5 20 اکادونو میره شه پلنگو وارد صدی کارت دا برای شه پلنگو براش رقمی 6 7 4 میرین اکا لیمون رقمی 3 میرین چی باشه گو الو الو شگیره الو سوزش من کس هم تو سوزش من هست نیروز اکای بابایی اکا امین آه شنو شو کنه هجوم سوزش من که نخونده بود وقت دو اکا جون دوزش ادمین خونه گردم را لایف سفرم شده دا او خونده دوزش چی باید نه روی نکرد اکا جون تامش خواهش روی شو اکا جون خواه گلی میش اکا جون دست ما دوی تمام اکا جون لبوی بریم اکا من نکی نمیدونم اکا جون وقت بود کارتا دا دست نکنی آوای مگذار اکا جون دو سه اکا من شربه رقمو تمام اکا جون دا همین نمره که زنگ زمین نمره واتساپت اوز برید تمام اکا جون ما پیریم دا پیریم پارتا بازو خوب اکا جون خوب اکا جون خود نگم گم نیست میریم اکا جون اکا علی مرون رقم یک دروارده میریم دو سه پانچ سوی بوش اکا ایران دودگی رفتگی اکا حکیم نویستم اکا جون اکا حکیم 35 میریم اکا حکیم 35 اکای منصور دور نداره اکای منصور نداره اکا همینجا مثل میکشه پیری میکشه پلنگو همه تو بخشید نماز نمو خزوش رسیم پیش اینمون فقط برای میشه بخدو بین دارشی حالا که شه پلنگو 6 نشونه هفت میزن چی نمیشه اینا میریم هم اکشن شون شه پلنگو زنده و سربالا موشین اکای منصور داره دلاره نمیده شیده اکای منصور داره درو واره گب نیست همه جوی خیلی در شه پلنگو همه در جوی خشک اکای جمشیدان درم از شیده اکای جمشید بعدی پیری هفت چهار خولی های کدومش زنی که داخل شیده او دیگه گرم خونه که پیری بکنه جون حالا که نماز خوندن اکا شیدن 10 15 منوت شه پلنگو 10 15 منوت برین دارشی میبود رقمی ها پرنگ کاس بده اوش را شیدن زنده اوش شه پلنگو شورا هم اکسک شده بریم اکا حکیم جون شه پلنگ 2 او رقم یک اکای علیمرود شه پلنگ 300 اکای تموم اکای منصور شه پلنگ 1100 بریم میکفون شه پلنگو همه دا برد بره همه پیشنهی رقمی هفت 11 رقم یک 20 رقم 2 11 رقم 3 20 رقم 4 23 5 11 6 10 4 شاکای پوپوری
اکر پاپوری باید فعلی بازی کردن باشی بازی کردن زب نکردن نباشه کردن خارج کردن اکر پاپوری جون من دارم من پیری به باشه فلانگو تا اکر حکیم جون میوقت تک زنگ میزنم اوکی درجه اکر منصور جون در واتساپ رئیس جون زنگ میزنه شیرن 10 میلیون شه فلانگو دیگه 10 15 میشه شیرن tak پس خوری تمام اکر اینو چند تا داری اول میاد شه فلانگو چی خوری بشه نمیشه اون دوم میتونه دارسی خب اکر موضوع نمی چند تا در واتساپ رسون تا رو میشه پرابلم نیست هم اکثر شما زنده باشیم بریم آن حکیم جون شیر پالنجون میون زنگ میزنم 1800 کارتو دا بوجا شیدار اکای پوردی پافتوری اکا جون بعد پیری اوزا 1200 هیچ کاروز اکا جون بریم 1200 دور مینوس نمیک اکا جون اکا جون 2000 دور مینوس نمیک اکا جون بریم اکا امروز 300 شکا دا واتساپ نزول میکنم اکا منصور جون 1100 اکا جون انا بیو زنگ میزنم اکا جون اکا امیجون 500 اکا امیجون اکا منصور جون اکا حکیم جون خیلی نوتونم اکای پاپوری بازی کردن باشه که جون دا واتساپ برای شیدن میام با میون زنگ میزنم بازی میکنیم من دارشی اما اکای پاپوری گرم نیست اخته اکای پاپوری اخته شینا بری
Ау, ҳам аксар шура кадуна всем добро пожаловать на канал Азитрин Катиджи. Надеюсь, что это канал вам будет понравились. Ау мегем мен. Акадуна ҳам аксар шура мен шерина. Дау сарбала боша муофиқ тарай бачо картай нав мен шерина. Поли картон на шепалагу мен дарши. Чуй карта мусани чай карта. О акай Абдумалик бо о акай Абдумалик ҷон. Салом алейкум. Хушомад акаҷон. Добро пожаловать акаҷон. Хушомадед. Мерем. Sodiq Abdumalijon aka akим акай 53 ҳам аксар шуна акаҷон 2800 гам нашена. Мерем дарши. Акай Пурдил рақами 7 рақами 4 1000 гам карто давози. Мерем дарши. Ана чаҷа акай ана рақам нахуна. Акай Абдумалиҷон ҳамҷа акай Абдумалиҷон حالی اوشین کسی بریم اکو هم اقصا شون شوی پلنگو مو در یوروپ میشوری نه اکر منصور اکم میدم اینجا که جون حضور او مینا کارتو دوازی بریم کو شوی پلنگو کیا در جا اکر هم اینجا اکم 6 400 یک کارت دوازی بریم یک دیست 4 5 6 یک فولیه اوه اکر قهرمو یک همگی شیرده اکر قهرمو یک دانم لفور میکنه که جون نه بعد پیریف هم نگاه جون اکر قهرمو یک دانم لفور میچه کنن اکر قهرمو رقم یک میرین دالشی اکو میرین شی پلنگو میدونن سویگو رقمو کجاشن شیرونه اونها شما کارته کنه میدونید که پارتی شده در خود بریم هم اکثر شون شیرونه زنده و سربالا باشین خانوابا باشین او اکر لیترینجان سلام علیکم صدیق بکر سلامتی و سوستین همه نازه کجانی ما لبو هم تنیم بودیم مای اکر لیترینجان خوز همه پره شیراده که خوز خولی میشه اکر جان اداموی زن زمشی نه دوره خولی هست شیراده اگر نه دوره بریم دارشی شگر اکجون من الحمدلله سوستین تمام اکجون اکر جمشید هم باشه اکر ادام خیلی شیره بلایی تمونه بلنم رنگ ریزی کن کتو بریم دارشی زنده و شیره هم اکثر شون همه تو بخش کنم طرق دیر کردیم جا روسی خونه مهمون اومده همه را جبا جو کردیم بلا کارتوی تجوال شکل اکو اومده تویگو رقمو کیو مشه پلنگو اکو که در رقم دارن نبودی اون مگه شده نه یا بگین کیو مگه شه پلنگو هم اکثر شده شده زنده و شکرمو بینی دارشی دوستان اوینه یک دیگر بینی دارشی نه یک دو سه چهار پنج شش هفت هشت نه انا یک سوزه میره دالشی اکو هم اکثر شده شه پلنگو زنده و صحبه باش بریم اکه حکیم اومده شیرنا میره مکدونی هم بدونه شه پلنگو شیرون هم بدونه یا کامرا زن که تو دکی جون آن نیست جو شده من دا
hangi renk şöyle بریم. اکای پوردیدون سلام علیکم اکا جون. شعر در بدونیم اکا جون. خب اکای پوردی. یا اکای کن. اکای اکی موز بدونیم. بریم دارشی. اکای میلیون ظهورو. او اکای پوردی اومد. او اکای اکی میلیون اومد. اکای پوردی اومد. بریم دارشی. خب اکای اکی موز 35 اختر شینا. الو سلام علیکم اکا جون. اکای میلیون سوری خوش سلامتی تو. اکا جون من بدونیم شینا. خب اکا جون معلش. اکای میلیون ظهور 400. بریم دارشی. براجا همین آماده پیش شده بازی تماشا کنیم میشد براجا چی براجا هم اومد پیش شده بازی تماشا کنیم میشد براجا اکای منصور نفهمیشه گفتا میری اکای همینجور اومد اکای منصور اومد اکای قهرمان همینجا که قهرمان کی پول پارتو بگشه پلنگو اکای قهرمان 500 پاوند 400 دیگه دونا میری اکای لیتویا وقتمون اومد اکای لیتویا میری اکو پیش برون رقمی 14 رقم 5 میریم این اکو جلو کارتا نه کنه شده نه اکو کارتا نماشه پلنگو نه خودم شده بونا یک کارتا علیش که جون تو گردم نه کارتا نه کنه بریم حافظ ایمان 35 پاسن کای پاس میکنی حافظ ایمان 35 پاسن کای پاس میکنی حافظ پاس اکا حکیمو اگه رخصت پاس نکنم گابرس خاکجون اکا حکیمو پاس کنه اگه رخصت خاکجون پاس ماچو داشته شینا فرمان داره خاکجون ما میره دالشی yok ما کاپیتان نفهم نفهمیدم مقصد میگه 35 پاسه اول کای پاس میکنم کای که خیلی بگه کنم پاس میکنه شینا بریم هم مقصد شده پلنگو زنده و تربالا میشه میره دالشی کای پاس بوم پاس میکنی کای پاس بوم کای پاس بوم پاس میکنی کای پاس بوم پاس میکنی تمام اکا اکیجون کای پاس گو پاس میکنی گامید آرکان پام میشه پلنگو اکا اکیجون تو میگی که مقصد خودم کای که رقم 35 پاس بتون همون وقت پاس میکنی پراوی نکنیم من گفتم بله اکا اکیجون بینی اکا حکیم 1800 35 3 اکا پولید 7000 اکا منصور رقم 2000 اکا میلیون رقم 6 400 اکا قهرمان رقم 400 هم اکساف شش پلنگو بینیم او میگه هوا تمام اکا اکیجون رقم 5 22 رقم 6 20 رقم 7 12 رقم 1 شیرنا 10 رقم 2 22 بوده رقم 3 20 رقم 4 10 اکو برام بدون 300 روی پلنگو مرحمت 300 روی اکو هم اکثر شش پلنگو میره درش ادامه رقمی دا برام روشینا برات خوله ش پلنگو وارش رقم 2 رقم 5 میریم اکا اکیمو رقم 3 میره دالشی سه درو اکا لیتوینجو 7 4 خوله اکا لیتوین شید نه داورا ازیراش دا اکا قهرمان رقم 1 میره دالشی وارا نیست تمام گاب نیست 7 6 4 اکا همینجون 4 اکا همینجون 4 داورا 7 6 پلنگو خولی مونده سای بریم 7 6 دواره سرولا اکا احمد رقم 6 اول اکا احمد جون خوشون شده باشه چی گپ شد اکا همینجون 4 دواره میگیری یا نه بله
اکه همینجا چور اکه لیترین تا داشته بخشیش بریم. اکه لیترین اکه میچور 7-6 اکه همینجا 6 تا میگی شینا. بوید 87. واو چابو. اکه اخمه سر دستم میزنم میگی میرین دالشی. اکه همینجا چور اکه باید نزگیای. لیترین 6 بگیرم 7-6. نه باشا شد اکه احمد بتیم اکه احمد اکه شاش میریم 7 خولی مونده شه پلنگو رقم اکه احمد اکه شاش میگیره اکه جون میره دارش هم اکساخ شده دواره اکه جون خوشانه شه پلنگو زنده و سربلند و خنابو بشین توی در لیتیم ده 7 گابریت اکه احمد جون شاش اکه لیتیم اکه می 7 تو میره دارش کس بده او شاش پلنگو 1800 بود همه در بود همه پیشروی شه پلنگو میره دارش زنده و سربلند و خنابو بشین توی در این خونه مبارک میگه میره دارش و بگید میگه میریم او میگیم اکه در عبدالله بود رقم خولی اکجون سر که میشه شیرین نار میشه صبر میکنه میشه اکجون ما رقم 5 شده رقم 6 میگیم او میگیم اکه میگه بگیزای تمام اکه بگیز بشه میدونه یعنی این دارشی رقم 3 اکه حکیمو 1500 رقم 1 اکه قهرمان 100 اونا رقم 4 هاف اکه لیترین او اکه احمد رقم 6 راکت میکنیم اکه اوچه اکه احمد تا اوچه منیسو تا یکی مودم اکه لیتوین میریم دیگه مودم اکه احمد میریم سه مودم اکه دلیل این اکه دلیل جون تا اوچه نست میرسد خولش تا بوزو میکنه شنید نه میریم اکه احمد 1200 پارتن 100 دیگه شمونه میریم دالشی میکه خونشه پلنگو رقم میشه اکه احمد اکه احمد اومد اکه جون همه در بود بوری همه در پیشروی میریم اون را کو کسی زد او شاشیرو نه بولوی هر دردی هست بولوی هر برای میریم دالشی میریم اکه احمد اومد که خونشه نه نایل سگم تکه داره جون اکه احمد اومد شینا اکه احمد رقم 6 10 بگو 87 طرف رقم 7 ناصرین نیستم 20 رقم 1 20 رقم 2 11 3 20 4 11 5 22 اوش رقم 5 میره درش رقم 6 5 بگید لشیرنا 5 جزوی نشیدن میرم رقم 6 همه در بود بوری همه در پیشروی همه در بودی پراسو در جوش شیفالانگو میره درشی اکه احمد جون دا اوچ در تگیر تا اکه لیتوین جون دا اوچ چرمونگیم تا شیدن میره درشی اکه دلیل جون دا اوچ چرمونگیم اکه احمد جون میرسیم شیفالان خوری میشم جنگیم 5 چوب هفتو گاب نیست 5 چوب هفتو بودن زنده و سربلند باشه اکه لیتوین همینجا شیدن گاب نیست رقم 6 میره همه در بود بوری شیفالانگو او زنده و سربلند خنابو بشه شیفالانگو توی در این خنابو برک شود این درسی اکه حکیم جون 1500 باشه سنمش 3300 3100 اکه 1500 جمعی 1800 3300 3100 رو دیگر اکه انا اکه پردی 800 دیگر اکه رقم میده اکه منصور 900 دیگر اکه امین جون 300 دیگر اکه قهرمان او رقمش 6 11 اکه احمد 6 رقمی 7 10 رقمی 1 12 رقمی 2 22 رقمی 3 10 رقمی 4 10 رقمی 5 شیپرانگو 21 دارم بغض بوده 2000 رقمی 3 شیپرانگو اوشتانگی دارشی اکه احمد بشکه 87 همین پاری داخل بره دارش هم اکساق شو شیپرانگو در جوی زنده و سربلند خانابو بشن توی در این خانه مبارک شما
اون میگه من شیپالنگو زنده و سربلند خانواده بشین. بریم من جنگیم دارچی. اکا حکمت جان سلام علیکم شما در کجای ما هم مقصد شما دیم. اکا میرسه رقم خورش هم بریم. اکا قهرمان پاستور شیرنه. خب بخوام اگه بخوام. خب گودا خواهد گودا که اخمید. اکا قهرمان رقم یک پاستور شیرنه. بریم. اکا حکیم جان 2900 هفتاد تاون. اکای پردیل 600. اکای منصور 1400. بریم دارچی. اکای امین جان 200. اکای قهرمان رقم کشیده میریم. همه در برد بوری. رقم 3 22. رقم 4 10. رقم 5 20. رقم 6 20. رقم 7 11. رقم 1 10. رقم 2 21. او اکا جمشون خولی اکا جون میرسه شیپانجون میره جنگیم میریم. اکا جمشون ما تو دو چند از اگه پیش اکا لیتری خیلی شینا ما هم اکا لیتری هم کنم که اکا جمشون نباشه خیلی میریم میرسیم از خولی میشم به جنگیم شیپانگو از خولی میشم شیپانگو به جنگیم خولی شکا جون هم اکسا شد با او کلاب میریم هم از جون میرسه شیرنا اکا قهرمان پاستوش رکھنا که شیرنا رو جیا خود طرف اکا جون میریم داوتی اون میگه میره شیپانگو بریم. اکا قهرمان جان اکتا میکشه نه اکا جان ساج دادم میخوام اونجا یک خود تام دیم خود شیدا میره دالشی دیم خود میره اکتا میکنه اکا اکیم جان 3300 شیدا اکای پردیل شیپاران 400 اکا جان اکا میده اکای منصور شیپاران 1300 اکا جان میری اکای امین جان 100 دیگر اکای قهرمان اکتا میکشه نه میریم اکای قهرمان اجدا میکشه دیم خود شیدا هم اکسا شون اکا جان ما زنده و جز اکای اخمی خولی بشه شینا چند کمی خواهد بزن با نزن دو کن بگی خول دارم بریم اکای همی جون 100 اکای همی جون 500 داشتی خود بردم برای شده مفتیم جوش دا برای شده برای ندارم بعد برای 300 رقمی بعد برای رقم چند نبود در بازی پرستوی بعد برای رقم 2 زرگ بود رقم 2 بعد رقم 2 رقم 3 زد این اکای دو درسته خودشه پرانجون شیم بغول گفتم گاب نیست اکای قهرمان جون کجا شیشه اختار جد اکا جون میوه اکای لیتوین جون شیرنر چی بانم میمود اکا در ورانه که اکا منوز رفتی اکای قهرمان کجا شیشه نه میریم اکای قهرمان 600 پارت 400 دیگه شونا میره درس رقم 1 همه در بود بولی همه پیشتر رفتیم رقم 4 20 5 20 اکای قهرمان اکای دلشوق شونا رقم 6 22 رقم 7 22 رقم 1 12 رقم 2 20 رقم 3 اکای دلشوق شونا اکا جون 20 اکا وارا میدونم 300 بولی اکای دلشوق رقم خولی نیست شیرنا صبر میکنه میشه شیپالنگو صبر میکنه میشه بریم وارا میدونم رقم 6 رقم ها وارا کارس اکای دلشوق دو شبرس بکن بریم دانشی اکای قهرمان رقم 1 اکای اکمو 35 بریم اکای احمد چورا بگیر تا شیرنا اکای احمد چور بریم لیتری اگر دارن نگن داخل بتون گاب نیست اگر نگیرنش چورا دا اکای احمد بتین اکای منصور دارن نمیگیری تمام اکای احمد چور اکای اکمو 35 اکای قهرمان رقم 1 اکای منصور رقم دارن میگیره اکای منصور سوی به رقم میگیره اکا جون بله چور اختار من داشت درست با ولی برای فکر بگو که چور دا برای ما اکای منصور رقم دارن دا برای میگیری
Tamam Akay dedi çok. Akay Mansur da girişler. Akay Mikhail'cum da sormuş gibi şeyler. Litfin Mikhail o Adel بود Adela بود اون دختر قطعی جدا شده کو شما من دارشی اما در بود بولیش پلانه 1800 او شال کرده بزنه او مگه میریم به زنده و سربلند و خانواباد و شیپلنگو تو در این خانه مبارک شود دروغ نگو که بده دارشی هر روز که شروع میدیم اون تا که شروع خود در اخیر میره مکدونه ما رقمی چون اکای احمد شیپلنگ 906 نام چیش اکای احمد شیپلنگ 600 دیگر دونامه دارشی اکای حکیم شیپلنگ 2700 دیگر من دارشی رقم اکای قهرمان شیپلنگ 100 دیگر اکای منصور شیپلنگ 1000 او من دارشی همه در بود همه در پیشوی شیپلنگو من دارشی شیپلنگو دقت کی من اسمی خودش 1800 دیگه چه اسمی شده نه میره مکدونو نه سایش دقت اسمی میکن خون شیپلنگو همه در بود رقمی هاف دا یا یک بسیار رقمی 2 دا رقمی 3 12 رقمی 4 20 رقمی 5 21 رقمی 6 11 21 الان میخواد دو شیپلنگو وارم دو شیرونم زنده و سربلند و خانواباش اکو میده 300 برا میریم این 900 برا شیپلنگو اکو وارد مرحمه رقم یک رقم 5 برا کرد 900 روبلی یک 5 برا کرد 900 روبلی میریم اکو حکیمو 3 اکو حکیمو 3 اجوش در وارد یو پاس میکنه چون میریم اکجونوی ما هم اکساق شدین وارم اکا احمد رقم 6 4 اکا احمد رقم 4 میریم دالشی یک اکا قهرمان شیپلنگو رقم 2 7 6 دواره اکا امیجون ظهور 6 امیجون ظهور رقم 6 رقم 2 7 سویبوش اکا منصور نمیدونه رقم 2 را اما هردو جون کوری ما داشتم چی اینترنتی داره کورو خفا جون اما دوونی که داره جور به دست راه میرم جون تمام بریم وارد 900 روبلی نه میشه درم داره میش اکای منصور ندارم بدونم تا شیرنر میریم اکای منصور نمیده گیر اکای منصور نگرد داد اکای جمشه بتین اکای جمشه نگیرم بدون شیرنر هفت اگر خورم نبرا جون رقمی 2 اکای جمشه میریم اکای جمشه رقمی 2 بریم 8 نه اکای لیتوین اکای منصور 2 چک اجون شیرنر اکای منصور دارم نداره اکای جون بله چه نیست تمام اکای جون میریم اکای اکمال داوود شده میریم اکای منصور جون دوام شیرنر میدونه اکای جون نباشد اکای جمع چی شد اکای دلجون وارش اگر مرا اکا اک مردم نشونی گم نیست اکو هم اکساق شدین میرم اکوی من هم اکساق شد پلنگو زنده و سربلند و خانوابو بشین اکای جمشه رقم درم بگین شیرنر اکای جمشه رقم شد مامان اکای دنوز رقم خولش نگو تا شیرنر مشکل شد پلنگو یک شد عدیم اکای جمشه درم بگین اکا اکای لیتوین اکون گیرتن دو رفت اکای لیتوین
Akay Jamshed'i را میگیره کنی Akay Jamshed'i هم میگیریم دار تمام اینیم Akay Jamshed نفسان پارتوشه نه 4500 او شما کدوم از شیپالانگو میریم یک دو سه همه دا بود برین همه دا پیشنهادی رفتیم رقم میشه Akay حکیمو Akay حکیمو 2700 و 1600 رو دیگه دونا میریم دالشی Akay اخمه شیپالان 600 و 300 پارتوشه نه میریم دالشی Akay امیجون شیپالان 800 پارتوشه نه Akay امیجون 800 پارتوشه پالانجون میریم دالشی Akay جامشد پارتویم اکو ادمی پل پارتوی میشن شیروی نه میریم اکجونو توغه اکجونوز میریم Akay جامشدجون Akay امیجون جون میریم شیپالانگو میریم اکجونو Akay امیجون 800 پارتو اکجون Akay انا جامشد اکتر کشه نه Akay جامشد Akay Akay امیجون خیلی نمیشه که پول یه رقم نیست اکجونو شمشه کارتر پاس میکنه که او Akay جامشد پولش اومد میریم دالشی Akay جامشد پولش اومد میریم دالشی نموشه شش پاس میکنه گنی بله بله وراش شیپالانگو Akay امیجون 800 نه Akay 100 وش خب بگیم گابرز اکجون پول یه رقم نیست اکجونو های نیستم میکشم کارتر ایسا اکجونو میگیم ادمین گر زد سه اگه نمیشه شما بوار نمیشه وقتی ادمین در حکومت تو میدونم بریم 7 6 پول شروع نه اکجونو بخشی زود نمیشه شما در بخشش فرق نداره یعنی ادمین اینجا نزدیکه که بگو اکجونو بخش میشه کلوتون اتومات اکجونو کلوی هم اتومات کلوی نداره ادمین نمیشه نمیشه بریم Akay امیجون میگه که Akay ادمین Akay امیجون بخشش نمیشه شی نمیگه حضور اینا همه گپای ما Akay ادمین بریم شش هفت پولیمون شیپالانگو 1 2 3 4 5 6 بریم دالشی Akay میشه Akay امیجون 300 پارتوشه نه بریم دالشی Akay امیجون اومده Akay این دکمه که تشینا Akay میچو Akay انا حکیمجون 1600 Akay اخمه شیپالان 300 پارتو Akay امیجون Akay جامشد شیپالان پول دوما آوشیم شیپالانگو 3600 اور شاید کدوم بده Akay امیجون 5 میگه کدوم بچه‌وش دال میکنم میبینم Akay بوزیده در دوم تشینا اکو همه دا بود بوری همه دا پیشتوی 3600 شد کدیل شد اوکی Akay دیل شد اکلیمازوی میره که جون میریم Akay دیل شد خطر خمی دو اوکی Akay نه بوشم که فونوشه نه میونم شکست میره شیپالانگو Akay حکیمو جواب تا که فونوشه نه دقیقی سه اوکی Akay جون Akay حکیم جون جواب میتین دقیقی سه اوکی Akay نیت رقمی دو دا سه 20 چور 20 5 20 بچه یک دا چی گپی هست یک 22 او شبکه خرم و 3600 از سانی کارتون دارش رقمی دو همه دا بود بوری همه دا پیشتر بگیم برین دالشی بولش میش او شبکه رقم یک اکه قهرمون میره بوزه دوامت شیپالانگو بوزی پلاستوری همه اکساق شما در کدوری ما اکو جنو همه تون او زنجو اکم بشنال چیوان در کدوری ما بشنال این اکه ادمین نویسه تا شیپالانگو در کدوری ما بخواه السلام علیکم ورحمت الله بوله بواره میشه یه نمیشه لوکنه در کارتون میفرکیم بواره میشه تو ساعت چور سر میگه
بله شیپالانگو آدم باشه تو چون سرانه بوده اون اکا ادمین دوست میگم آدم خوب نیست ادمین نه اکا ادمین نبونه گو ادمین تو آدم خوب نیست اکا اکا همینجور آدمی نوشته که برنامه اعلا ادمین نبونه گو تو آدم خوب نیست داره چی میگم شیپالانگو اکا اکنجور شیپالان 1400 اکای پوردیل دسا اکا اخمجور مثل خولی شیپالانگو رقم میده اکای منصور 900 اکای امیجون آمشیم اکای قهرمان 126,600 اکا من دارش همه دا بود بولی همه دا پشتره میگه من دارش رقم دو شرینا 11 رقم 3 شیپالانگو 10 اکای جمشه مثل رقم خولی بشه 20 5 31 6 11 7 20 1 12 احمق چون شرینا یا اکا ساعت خود شرینا توبره شیپالانگ میرم اکاجون من رقم 15 رقم 6 میریم همه دا برد بوری او مرگین ادمین خیلی بابا الله ادمین من نیست اکاجون من کوریگرم اکاجون همین ازیترین کاتیجی پیش آدمایی که پیش بازی میکنن دیگه کسی میبازی میکنه بابا باید روستی گردوش کم تمازه کسد 26 میشه در جو اخیراش بود باندولی اکاجون من کوریگرم شیپالانگو با خفانه شدید اکل اخمجون شده سب کنید اکاجون اکاجونوی من خفه نمیشه شیپالانگو با خود من یک کوریگر من قسم میشه شما باور نمیکنید چطوریش کن شیپالانگو اکل همینجور پافتوی شیرنه من دارشید کسی بودمی قسم بودمی نطوری گم اکل همینجور جون گپ شما اکاجون گم نید اکل اکنجون 1900 دیگر نوشینه اکل پوردیل آد میمونه اکل منصور 800 دیگر نونه اکل قهرمان 3500 اکل جمشید همینجا اکل جمشید او اکل کلتینجون اوی فتیم گم اکل همینجور جون اکل جمشید رقم شش بگی 90 اختاری اکل تمام اکل حکیم و اکل جمشید بگی تمام اکل جمشید رقم 6 بریم در شیپالانگو اکل جمشید رقم 6 بریم دارشی اکل جمشید رقم بکنیم بریم اکل احمد اکل حکیم و چی میگم میگم بدی رقم بتون بعد دی کنه تو اکل جمشید رقم بکنیم شیپالانگو رقم چند ده اکل احمد بتون اکل جمشید اکل حکیمو اکل لیتوینیو ما گفتم بعد جمشید اختار کجا بریم دارشی سلام تمام اکل احمد سه میگه داخل بتون گابریز بریم دارشی اکل در رو نویسگیم تا شیدار میریم هو اکل احمد بریم دارشی اکل جمشید اکل احمد کتاب خولی شو یکم مدام شیپالانگو اکل لیتوین دویم مدام اکل دلیل اکل جمشید 400 پاوز پول دام شیدار میومد 300 روبل دیگر میریم همه دا برد بولی همه دا پیشروی رقم 6 رقم 6 شیپالانگو اکل حکیمیون خود 2000 دور شیدار نه 1900 توری 1900 رقم داره میریم رقم 6 20 رقم 7 21 رقم 1 شیپالانگو 11 همه کسخشون شده رقم 2 20 رقم 3 20 رقم 4 12 رقم 5 20 شیپالانگو بور رقم کشید بور رقمی 7 21 11 20 20 12 اوش تمام رقم 7 رقم 1 همه دا بور دوره همه پیشتر رقم 1000 پاوند است بره در شیپالانگو زنده و سربلند و خانواده دوشه توی در این خونه مبارک شود میگم اجازه نیلا با پیش ده رو نبیده شیرو نه بریم دارشی میره وقت جمعه من هم اکتاق شما دیم سیاته او تمام سه اما اکتاق زمین دارشی زنده و سربلند موشین احمد آمد شیرنا بریم به جنگی دارشی می بوزیم شیپالانگو می بوزیم
700 رقم یک میرین شیرین زنده و سربلند باشه. رقم یک میرین. هم اکثر شما دین دوستان عزیز گرامی، ما با شما میفخریم این درسی. همین نومی جنون گرفتی دیگر رقم یک نمیزن. اکای حکیم جان 1800 شیرین. اکای پوردی 74 سال باش 70 کجان. حافظ یک من گم شدم واردم حساب کن اگر من پول شد زنگ زن گپ نیست. اکای پوردی رکت هم کشیدن. رقم میده اکای منصور شیپران 700 دیگه دونا. اکای جمشید شیپران 200 دیگه دونا میرین. اکای قهرمان رقم یک شیپران 3400 دیگه. اکای احمد جان میگه دین خود میوه کجای ما 800 میرین دالچی. ای 700 میرین. اکای پولیجان 400 دیگه شینا میبخش میرین دالچی رقم یک. اکای پولیجان 400 دیگه رقم یک شیپالانگو 22 آنها. رقم 2 شیرین 11. رقم 3 شیپالانگو 10. رقم 4 شیپالانگو 10. رقم 5 شیرین 10. رقم 6 شیپالانگو 21. رقم 7 شیپالانگو 22. 22 رقم 1 رقم 7 والا کفار همه 300 شیپالانگو. اکای لیتوینجان میرسیم اکای دلیجان میرسیم رقمات خونه بشم بوزی میکنیم بریم. آن اکی وارم بدوریم. رقم گرفتم. او دفعه داخل دادم رقم سرک احمد. او دفعه داخل سوق کردم اکا جون. میریم. وارش رقم 1 رقم 7. اکای جمشید رقم 6. میریم. سویبو رقم اکای انا حکیم رقم 5. میریم. رقم 2 3 4 سویبوش. 2 3 4 4 خوله شیپالانگو. اکا جون. اکای احمد رقم 3. اکا جون لایک هم شیپالانگو لا اکای لیتین جون. شیپالانگو 2 4. اکای منصور دو دوباره بده شیرنار. اکو لایک هم بزنیم 2 4 خولی مونسای. ای همون بچه ما بنوخی. تمام اکای احمد جون ما او دو خبر خود تو دادم نگاه میزنم میریم نه سر شیرن تمام میریم دالشی. همون جایی که اکای حکیم و گو مقصد بوده شما اونجا داخل سوق کردم تمام گام نیست بریم. رقم 2 4 شیپالانگو 2 4 خولی مونسا. اکای منصور نمیدونه شیپالانگو باره 2 4 اکاجونو بریم دالش هم اکساق شدین. او میگه من شیپالانگو سیم دو برو پنجال وان. اکای لیتوین دوباره نمیدونه شیرنار 2 4 بگیری. اگه متشا من شیپالانگو رقم 2 4 خولی مونده تا شیرنار. اکو رقمگی مرحمت. هم اکثر شون شیپالانگو زنده و سربلند و خونابو بشین. اکو 2 4 دوباره 300 خوله مرحمت. اکای دلیل اکای دیلشور. اکای اکمال درامدگی تمام گام نیست. 4 خولی مو اکای منصور خود برا درو چیکاری که درو است. چندیه 300 روبلی اکای اکمال جون وارا 300 روبلی شیرینار 300 روبلی. آن اکی یک نشون ایده میرین 2 3 یتی گرگه بلبل. به چورا نگیرتم. او شاشه پالانگو 1800 روبل. او میگه میشه پالانگ دسته. هم اکثر شده. رقمی 6 اکای جمشید 100 پارتی اوشدیم. رقم 5 اکای حکیمو 1500 شیدن. رقمی 3 و رقمی 2 اکای احمد. او اکای شیپالانگ شدی. اکای احمد جو شیپالانگ 300 دیگه و در رقم داری. اکای شیر و رقم خورده او شده بناست شیپالانگ حوز میشود. ای بچه چرا اکای لیتوینجون هم چور یکم آدم خیلی شیدن میریم. همه در برد بوری همه در پیشه‌های کدوم 1500 او شود. رقمی 2 2 شیرینار 20 3 3 12 5 5 22 6 6 10 7 7 20 قهرمان برای چی؟ رقم 1 20 او شواکه من درس چی کنه فهمید.
اکای لیتی نفهمشه نگم پن با 22 شوی پلنگو رقم 6 میریم هم اکثر شوی پلنگو زنده و سربلند و خانواده بشین بریم اکادونوی ما اکای قهرمان چون شده نه 6 پاپو قبل اکای جمشیدی وقت میگه اکای قهرمان چون چی نفهم 56 میشه شده هم اکای پولی 7 چوب پاپو در کل رقم خودش است پلنگو چند قیفان قهرمان میگه چیزی تست قبل اکای قهرمان شده لیتی ایگروگ نه بلبل ها اکای قهرمان میگه اکای لیتی ایگروگ نه ایتا بلبل های لیتی تنازل است پرانکی مثل هرسی رقم 56 میریم هم اکثر شون اکادمی ما زنده و سربلند و خانواده بشین توی در این خانه مبارک بریم اکای حکیمو 3000 میشه 2900 دیگر باشه نه اکای پوردیل 200 دیگر اکای منصور 600 دیگر اکای جمشید جون راکتا اکای قهرمان 3300 اکای احمد جون 200 پراوی شینا بریم دالشی بریم اکو راکتا که دالشی رقم میشه اکای جمشید بریم رقم 6 شده رقم 6 22 رقم 7 شده 21 رقم 1 شده پلنگو 12 رقم 2 شده 11 رقم 3 شده پلنگو 20 رقم 4 شده 20 رقم 5 شده پلنگو 10 بو رقم 6 اکای احمد میگم که اکای حکیمو به رقم 6 دور زودن با فردا بریم همین هولو شد نگم تشکر پشت ما بگو من بگی همین هول شد نگم تشکر پشت ما بگو کامل دکایلتی نه دارشی شاج او شاکای جمشیدی نه دارشی 400 پاور 300 دوری جوناشی اکای شبکه تجوز رقم خلاص شینا خول اکای لیتوینا اکای دیجیتال شی پلانو اکای اکمال اکای دلیر اکای هولا بالا اکای احمد جمشیدی 300 شیدا مثلا 400 پاور گفت 300 میریم شاج زن رقم 7 8 میگه میره شی پلانگو هم در بود روی رفت در زنده و سربلند و خانواده بشین توی در این خانه مبارک شد این رقم اکتبرش اینجا امروز نپگاه اکای حکیم شیپلند 1800 روز میگوی اکای پوردین او اکای منصور شیپلند 500 اکای جمشید شیپلند 800 اکای قهرمان شیپلند 3200 اکای احمدجان شیپلند 100 هیچ 5 3 برآمده سوز که روز میشه رقم 7 11 بوال که رقم 1 صبر که 10 رقم 2 20 اکای 89000 بود با همین 10 با همین 3 منفعل بزن تا رقم 3 21 رقم 4 20 12 تا باقیش رقم 5 21 رقم 6 20 21 میام انا که وارم بدون شی پلنگو که صدبلی اکو مرحمت وارم بدون 300 دبلی شی پلنگو اکادونو وارش رقم 3 و رقم 5 بریم رقم 4 اکو برادر مرحمت تمام اکای شیر ندارن گاب نیست سویبو رقم مرحمت شی پلنگو 7 4 انی خولیای 7 4 انی خولیای میریم اکای جمشید 6 و 4 اکای قهرمان رقم 1 بریم دالشی اکای جمشید 6 اکای شیر 7 بریم تمام گاب نیست اکای جمشید 6 اکای شیر رقم 7 2 4 2 4 سویبوش اکای منصور دورم نمیگیره اکای منصور ادامه بین ایمیدون رقم 2 4 دوباره خولش پلنگو دوباره 300 روبلا اکای حکیم جون 2800 شپا دوباره 1000 زدی با کارت دوباره زدی اکو 2 4 دوباره 300 روبلا خوله میره دالشی اکای قهرمان درا گرفت گاب نیست 4 خولیمون تمام شد پلنگو اکادونو هم اکثر شو اکای شل توجیگ میپاسه شه واسه توجیگ 300 روبل شینا ما میریم دالش اکو یک لایکی رو زنگ میکنیم این رقم 4 دوباره 300 خوله خوشم مرحمت او میگه شی پلنگو میرسم رقمو خولش هستیم تمام 4 میگه اکای احمد اکای لیتی پول دم اکا
اکای لیتوین میرسه بود رقم قریب خودشایی شده قریب من دارشی همه دا بود بوری همه دا پشتوی رقم چون تطاش بکنیم بله 100 دلار که من دارشی زنده و سربلند خانواباد بشین اکای پولی رو ما شپان زواره بود کنم گام نیست خود دیگه میریم حالا که من اکای قهرمان رقم یک دو گام تمام 3200 دو شکل 2600 رو دیگه دونم رقم میشه اکای جمشید 500 رو دیگه دونم رقمی هفت اکای اناشید بچه توجیک اکای اورنگ پول دونم اکای شیر بچه توجیک پول دونم اکای قهرمان شیپان 200 رکت چم ولی دارشی اکای شیر پول دونم آوشتیم بریم اکا همه همیجای شیپانگو اکای لیتوینجو شیپان 600 گفت با گفت خیلی پاتوتی میری میکپون شیپانگو رقمی 4 رفت آمد اکا چی شد نشد ابو دارشی 12 یک دو پاس لیتوینا بوده میری دارشی هم پاول چت بدم اکای لیتوینا رقمی 2 رقمی 4 شیپانگو 20 5 20 6 20 7 20 1 20 2 11 3 21 سه او شبکه‌ای احمد جون با 21 زد 20 20 20 20 20 11 21 اکا احمد او میگن بو میگن رقم سه نمیذاره ما گفتم که سه دیر و شیر و میره اکا جونو اکا لیتوین همینجا اکا لیتوین تمام یک دو لیتوین میره داش هم اکثر شونه شه پارانگو اکا یک اکا لیتوین رقم میده دیگه رقم تشیده پارو دا خوردن مونه میرین ساعت نه اکای احمد جون 200 شیده من داشت تمام اکای لیتوین نگفتن اکای شیپالان توجیک به اکادون بعد یکون اکای هفت سال بخیر خولی اکای شیر مرسی تمام اکای لیتوین اکای یک ده اکای شیر من داشت اول اکای احمد جون بعد جواب دادم که اکای من داشت اول شیپالان اوچاتو خرید و اکای جون من ادامه بومده سن شیپالان من داشت اکای حکیم و شیپالان جون 2700 من داشت اکای پوردید او مشین اکای منصور 400 اکای جمشید جون 400 اکای قهرمان 2600 رکتا میکنه اکای لیتوین اکای لیتوین جون یا یک خوله و دو بازی کسی خوبه دوباره خولی بود اکای لیتوین رقم یک اکای لیتوین رقم یک شیرپناه میمونه تا 500 رو دیگر اکای احمد شیرپناه 1500 یا 200 میمونه اکای احمد جون میره دالشی اکای لیتوین و دو بازی پراتو بازی رو با میرازی کن بریم هم اکثر اکای لیتوین جون شیرپناه تو رقمی انا اون شاید یک اختشینا اکای لیتوین دو پراسو یک ادام داشت شینا و دوباره خولی بود سر چشم بکنیم اکی مومن داشتی رقم 4 رقم 4 شینا 22 بریم رقم 5 30 6 6 11 7 7 11 1 20 2 2 12 3 شیپالانگو 30 اکو بارم بدونیم بوس حسابی مرحمت اکادونو بو باشه 300 رقم 3 و رقم 5 دو 5 نشون دو رقم 3 بریم بریم دار شیپالانگو 300 رو بلی سویبو رقم 7 و 4 خولی های وانش رقم 5 رقم 3 7 و 4 انی خولی های 6 رقم 7 دوباره بریم دارشی اکای جمشه رقم 6 بریم دارشی 1 2 4 سویبوش 1 2 4 اکای لیتی دوباره پاس اکادون بریم اکادون برادر مرحمت 1 2 4 خولی مونده استای برادر پاس
میشه اکه رقم یک گاو اکه شد اکه رقم یک میریم دالشی اکه رقم دو اکه رقم دو چهار خولی مونس آدمای به میدان داور نصفر رقم چهار خولی اون رقم پشتوار اکه رقم دو چهار مون خولی یا میریم کس میزن او شاشرینه زنده سربلند خانه آباد موشید بریم دالشی بریم اکادونوی ما شیر پلنگو چهار هیچ اکه اخوی چهار دید تمام اکادونو جدال میکنم توره آمده شیر پلنگ بریم پنجشون در شخص بریم اکه اخوی چهار ماید اکه اخوی پروت اکه ای حکیم موزیسکی رقمه همراه بزنیم بریم دالشی 1800 او شوا گابریز بریم هم اکثر شیر پلنگو زنده و سربلند موشید اکوز در بودی پرانسوی رقمو خولی بشه اکه بیتن بودی میکنیم اکه پوردیل در بودی پرانسوی پافتوی شینار بریم دالشی تیز خیلی شوام خون اکه اخوجه نعبت موشن فقط تر خون میگه شینار در دیگری خود نیست بریم رقم 6 در بروجیوی تر خون نمیگیره بریم هم اکثر شیر پلنگو زنده و سربلند خونه آباد بشه بریم دالشی اما اکه شیر او میشیم اکه جمشه رقم 6 شیر پلنگ 100 روبل دیگه دونا رقم یک اکه حکیمو شیر پلنگ 2400 اکه احمد نه 100 1500 رقم دو رقم 4 اختار بریم اکادونو همه در برد بوری همه در پیشتری کادونو 1800 شد رقم 6 11 7 22 1 10 2 20 3 21 4 22 5 20 اکه رقم 7 رقم 4 اکه لیون سیسه بودن بعد میرسه اکه لیونجا اومد اکه خوشحال شدن زنده بود اکه اول چاگی 4 میشد رقمو خولی بشن بریم شیر پلنگو صبر میکنه بشه اکه جون وارا 7 4 900 اکه جمشه رقم 6 اکه جمشه یا بعد رو مرحمت وارا بدونید اکه احمد رقم 3 احمد رقم 3 میریم اکه حکیم امید گگام رقم تمام شدن اکه حکیم 5 اکه حکیم 5 این اکایی که اوچرای جاکن برادرو باشه مرحمت رقم 1 کده داور نصرالله خوله شیر پلنگو کس میزه او شگه همه دوره 5400 ویش شیر پلنگو همه دوره میریم اکو یک کده یکون کس نیست شیر پلنگو میریم دالشی اکو یک دو خوله شیرینا او اکادو یک کده داور نصرالله خوله ادامه برادرو باشه مرحمت اکو رقم 1 2 داور 900 روبله خوله شیرینا زنده باشه شیر پلنگو هم اکثر شما دوست تون آن باشه که گیرد دست دوست در پریشانی و در درمانگی میریم هم اکثر شما که زنده و سربلند و خانه آباد بشین تو در این خانه مبارک شما میگه من داشت لبگدیلو میگه من خانه از نونو بستر بامازا بستر پرانه بران نونو تکیمه پزه بریم بله بران سروری رقم 1 2 خوله میریم شیر پلنگو حالا کی نشون 7 نشون یک میریم یک خوله ایدم 2 خوله رقم 3 میریم 3 4 5 6 7 3 4 5 6 7 3 4 5 6 7 1 2 3 4 5 6 همگه یک فوکس کنم روشن شد شمیدن چی بودیم؟ tam توی کم کنم حالا باید دروگوی دارن یا روشنی بدای بریم اکر جمشه جون اختمه که 800 شیرنر اکر اخمه جون شیرپنن او
Akay Hakimov şeypana 1500 bir gelmiyor dersi soda. Tamam sol oluşun etmeyeni dersi. Akay Camşehir ve Partiya mikrofon şerina. Tamam Akay Hakimov can Akay Camşehir Partiya şerina. Akay Purdil. O naşır pas. O naşır pas. Gavda Akay Hakimov. Akay Purdil rakami 74. Akay badi vara paxtoy şerina. Oy badi vara rakamı xola bozum ekin şerina. Akay Daler hamca Akay Daler Akay Akmal. Akay Camşehir çıkar ki pulu nemez şerina. Tamam Akay Daler'cimizi xola şerina beri. Akay Litvinco şeypalanco xil pansa nav ya xota bud muxasaka ki varaşı. Hadi çansa taşıdım. Akay Leon badi Akay şerxi şerina. Akay Camşehir o şerşerina beri. O şaşır palanco kadın mezana. Hamı da bud buri hamı peşleri 4500 o şey 3600 o şa kadın mezana şerina beni darşı. Bale. Beri o şey palanco mikrofon rakam ise hamı da bud buri hamı da peşleri 3600 o şa. Beri. Akay Camşehir qatiş kanar mikrofon şerina. Beni darşı. Akay Abdumalijon salom alaykum xushon akajon rakam ise 21 4 10 5 5 21 6 6 21 7 20 5 şaka men dar şasali kat Akay Abdumalijon so'zi xibra akajon dina chishir Akay Abdumalijon adan sonra şeypan 600 rudori Akay Abdumalijon yak neshino kimi aka man vaqtdan fikr nesaka ba fikr varash davara dil farq gibi Akay nesaka o ifak karta pas şeyna dina tema sad havash telefon zad shuru chak Abdumalijon men dar ham aqsa shosh falango zinda و سربلند و خانواد و شیمن درسی تمام Akay pas tamam men Ana Akay Daler. Rakami 74 kadroşa şeyna. Tamam Akay Camşehir Gabnet. Akay Daler 74 kadroşa şeyna. Ako ham aksak şone şey palango zinda و سربلند و خانواد بشین. یک Akay Litvinco haf. Akay Akmal hamca Akay Akmal. Yine Akay Abdumalijon az benim bir oz küçümüne gelen akıl şeyna Gabnet. Ayşaş benim. Akay Akmal çora megir Akayjon. Akay Abdumalijon Ako damijan girta. İdo polişan hava çıktı Akayjon. Men darşı. Gabnet. Akay Leon'a bak Akayjon men darşı. Tamam Akay Akmal aktar şeyna hamma kasak şöyle. Akay Hakimov 1500 جمع در 1600 Akay Abdumalijon دیگه کجاش Akayjon خود میشه Akayjon 4100 4000 od nuna Akay Purdil şon Akayjon بریم Akay Daler rakami هفت 500 پاوی 400 دیگه nuna Akay Mansur şeypalan 300 دیگه nuna Akay Camşehir raketa Akay Litvinco şeypalan 400 دیگه Akay Akmaljon şeypalan 800 دیگه Akay Akmal rakami 4 raketa بریم هم اکساکشان şeypalango ey dar tombinime au mege merim Jonon ila va peş mege raketa mekenim Bala kan Akmaljon sal mesela çangu şeyna Akay Camşehir 400 pav şeypalan 300 دیگه nuna men darşı Akay Akmaljon raketa mekenim Akay Akmaljon xtan 900 çangu şeyna ba ve hamma kasak şansa Akay Parvi saati sahar saati dahini sarmışa 800 megi tarzında ne salak bakalım Bak da 800 ne salak ne salak Akay Akmaljon raketa mekemek fonşerina hamma kasak şuna şeypango Akay Akmaljon tavsiye ama sadak
اوهو اکه منصور جون ایدو 300 شیرینار اکه اکمال چند پارس شیرینار اومد اکه اکمال 900 روبل پارس 800 روبل گل شیرینار بریم اکه عبدالملیک همینجا اکه لیون همینجا شی پلنگو رقم 6 10 7 21 یک شیرینار 20 2 11 3 نه ترسیدی بابا اما یودا 22 22 4 5 10 همین روی خیلی بخیلی سیوهای موس برای سال رو دید بدنم من سه و چور برای که برای هوا شیپلنگو برای 300 روبلی برای چه رقمی سه و رقمی چور اکو برای بدون 300 روبلی میریم شیپلنگو اکه حکیم و رقمی 5 میریم دارش سوی بشی دیوستن شیپلنگو اکه جمشید 6 میریم دارشی من برای اکه عبدالملی جون رقمی 7 هم بتون اکه عبدالملی رقمی 7 میریم دارشی اکه عبدالملی رقمی 7 شیرینار میریم دارشی اکه لیترین رقمی 2 اکه لیترین رقمی 2 میریم دارشی اکه عبدالملی جون 7 میشه شیرینار اوکی رقم 1 مون خولی مون شیرینار اکه رقم 1 مون خولی مون تشه پلنگو میریم دارشی هم اکسا شما شه پلنگو رقم 1 مون خولی 1 میریم دارشی اکه رقم شما هم زنده و سربلند خانواده بشه پلنگو میگن که رو افضل شدن در کونش بوله هر دردی هست بوله هر درمونی هست من هم با بوله هر کارتگرتی و کارتگرتی هستن این درشید زنده و سربلند خانواده بشه توی در این خانه مبارک شمه درشید اکه عبدالملی یک همگی تمام اکه عبدالملی 7 تک اکه تو خانه دواره کجون در بودی پراتون بازی دارم شیپلنگو گاب نیست سه نشون رقم 4 شیپلنگو اوش تا کده بزن 1800 بود ولی اکه جمشید 6 اکه شیدن من دارشید اکه جمشید تو رقم تا پاس نکنیم و هیچ کنم شیدن نه پرجیوک دیگه بود اکه هم اکسا شما میریم بولوی هر دردی هست بولوی هر برای هست میرم یعنی بولوی هر خنده باز خنده یک شیرینار زنده و سربلند و خانواده بشه توی در این خانه مبارک شد میریم دارش شیپلنگو میریم رقم 5 رقم 5 شیپلنگو اکه حکیم شیپلنگو رقم 5 3700 میریم دارشی رقم 6 اکه جمشید او اکه عبدالملی رقم 7 او رقم 2 اکه لیتوین شیپلنگو 100 روبل دیگه میریم دارشی همه در بود گوله 1800 او میگه میشه شیپلنگو هم اکثر شده شیرینار زنده و سربلند و خانواده بشه توی در این خانه مبارک شد میریم دارشی میریم اکادمی ما رقم 4 همه در بود گوله شیپلنگو رفتیم رقم 4 11 5 10 6 20 7 11 1 21 2 11 3 22 اکه رقم اوشان رقم 4 میریم همه در بود گوله همه پیشروی رفتیم دارشید او میگه رقم 4 زد یک 7 پاپای تا اکه از مجانه که ساجیله نیگفت دیگه بود 3 زد میریم دارشید اکه از مجانه میشه خورش هم میتونه موضوع کشیدن اکه جان ما هم اکثر شد رقم 3 زد رقم 4 میشه پلنگو زنده و سربلند و خانواده بشین او میگه من دوستان اوینه یک دیگر هم میریم دارشید
اولا که آدمای برنه تامین کشیدن آدمای برنه اینجا همه پشتی رقمی دوران او میره دارشی میره جنگ که از اونجا میرسه خون نمیدیم که خون مونه نمیدیم تلفن یک طرف میمونه که خون مونه برا بریم اکه حکیم و شیطان 3706 میگه 3600 ای 500 دقیقه بتونه که جون живой اینه که چجور چی میگه چه فهمی اکه عبدالملیک شیطان 4100 دیگه دونه اکه دلیل شیطان 300 دیگه اکه منصور 100 دیگه اکه جمشید شیطان 150 او دیگه اکه لیتوین او دیگه اکه اخمه شیطان 900 جمعی 1300 2200 میشه 2200 میون 2100 روبل دیگر اکه اکمالیون 700 دیگر اکه از مردم مثل خوری بشن شیرین نرمین اکه چور 12 5 10 6 21 7 11 1 11 2 10 3 11 او شرخم 6 شرخم 7 میشه پالانگو هم اکثر شیران زنده و سربلند و خانواده‌شون تو در این خانه مبارک شما والا بگید لومن داشتی یا چابوزی میشده باشه امروز اکل پرویجون سلام علیکم اکم هیچ که پیتر نفهمیدم اون این بوزی رفته توی رفته شیران بریم تو کجا این اکل منصور ما اکل دا مسکو شیران بریم درسی بریم هم اکثرشون شیپالانگو زنده و سربلند خانواده‌شون بوی برا بایستن دقیقا برای کلام اون شوان میریم هم اکثرشون شیپالانگو زنده و سربلند باشین من مسکو دارم شیران اکه حکیم شیپالان 4000 دیگر اکه دلیجان 100 دیگر اکه منصور شیپالان 100 دیگر اکه جمشید 500 دیگر اکه لیتوی شیپالان اکه لیتوی 70 شیران اکه اخبار شیپالان 2000 دیگر اکه اکمالیون 600 دیگر اکه لیتوی 70 کجون اکه پرویجون چکمان چیخی کجون بریم روسی نفهمم اکه لیتوی 70 می داشتی 7 30 1 11 2 23 3 22 4 20 5 20 6 10 bu rakami 4 rakami 7 o şunu ver rakami 1 اکل لیتوین همینجا اکل لیتوین بریم اکو هم اکساف شیپالانگو زنده و سربلند و خانواده‌شون تو در این خانه مبارک شما بگردید و برید اکل لیتوین همینجا اکل لیتوین نباشد اکل عبدالملی بتین اون هیچ شپاس نکنم بریم دارشی همون دارم اکل لیتوین همینجا اکل لیتوین اکل عبدالملی همینجا کجا بریم دارشی هم اکثرشون شیپالانگو زنده و سربلند و خانواده‌شون بریم اکه اصلا شایست الکس هم اکجون دارشی اکه عبدالملیک همینجا شیرنه اکه هم اکثر شون اکه یک لکی رو بتونیم دارشی رقمی هفته رقمی یک بریم اکه عبدالملیک رقمی یک همه گیری برول وزیر اتیاس رحمان اکه گردیست اکه عبدالملیک رقمی یک اخیر رقمی که شیرنه بریم دارشی اکه حکیم شیپالان 3900 بلد 3 تقسیم فرمون شما کجون اکه دلیل 100 اکه دلیل انا توی 700 بخشه کجون اکه منصور او اکه جمشید 400 اکه لیتوین شما کجون اکه عبدالملیک کنید اکه عبدالملیک رقمی 1 بریم دارشی اکه اخمه شیپالان 1900 اکه اکمال شیپالان 500 بریم اکه رقمی باشه مرحمت دوال شد برسیم بریم اکه او همینجا یکم بریم یک اکه عبدالملیک 20 2
21 3 10 4 21 5 22 6 10 7 خاکی خنک bu رقم 5 o şanlı رقم 6 böyle şöyle Akay Abdülmalik Akay rakı taşıtı veriyor. Au again. Akay Mansur Pafter رقم 2 Akay Mansur رقم 2 Pafter şeyler Akay هم اکثر شده پرنگو زنده و سربلند خانه آباد بشن توی در این خانه مبارک شامل در زنده و شکوه ما هم اکثر شده Akay Mansur Pafter رقم 2 hoşçakal. Au again هی ترسی حکیم olmuş بگی Akay حکیم olmuş میگه سه تقسیم بریم Akay Mansur Pafter şeyler cevap bakacağım بریم Akay سه تقسیم خیلی چند سال 5 دادم Akay حکیم olmuş بریم Akay Mansur cevap eteyim بریم درسی او میگیم نگوی خل Akay حکیم رو میخورن بریم Akay حکیم şeyparan 4400 Akay دلیل şeyparan 600 Akay Mansur Pafter کجام Akay Jamshed 300 Akay Abdülmalik 400 Akay Ahmed 1800 Akay Akmal 400 بریم Akay Mansur نستای Akay به ایمیدون Akay odamı ki de o çabuk rakam 2 خلا میگه شرینات Akay را 98 شما کجام سلام علیکم Akay odamı به ایمیدون rakam 2 خلاش کنه میگه شرینات نه Akay پرویز کنکورس نه Akay پرویز Akay شرالی شما کجام بریم Akay پرویز اینجا کنکورس نه یک ترینکر هست تشه نه خطا قلدگی ایجاد واقعی دیگه سادی Akay بریم Akay اکمال درا بگی بریم دارشی Akay اکمال رقم 2 300 دیگه دونه همون bu Akay شرالی شما کجام بریم دارشی Akay شرالی درا گیر تنشه نه Akay گیر تمام دارشی 6 20 Akay شرالی شما کجام رقمی ها 12 1 10 2 11 3 21 4 10 5 22 o رقم 5 من رقم 6 همه در بود دوری همین روز 2 کس اومده روستی ما را نرسن یه اکا کنکورسی kim ki دمیجه میذاره Akay پرویزو کنکورس اگه چیه şeytanı kart havuzda kadın nami bir şey ne trinker atsa şey ne bozuk boşu marhama ya mesela bütün boşun puli boşa korkni Akay ya konuşun ahmal çıkar Akay ya konuşun gavniz gavniz Akay pardon stugla kalemi darşı ve 5000 rakam şans görüyor هم اکثر شده پلنگو زنده و سربلند و خانه آباد باشه تو در این خانه مبارک شما که من دارشید ای نرتون شه پلنگای او میگه بریم های بعد دیگه او Akay معروف او شما نکجون ما Akay حکیم 4900 شیرنا ای داو اکاونتمون 4800 خر Akay دلیل 6500 دیگر Akay Mansur şeyparan nesan Akay ana Jamshed şeyparan 200 دیگر Akay Abdülmalik şeyparan 300 دیگر Akay Ahmed 1800 خمیسا Akay Akmal 100 روبل دیگر اونم من داشتی Akay معروف آخرش کار تا کرد گناه گرفتی رقم 6 20 والله بکر شما که داوودی نمون چه کرد گابه تا خوب مالش
بریم اکا ما رقمی 7 22 او اکای سالم و فشار اکا جون 20 12 2 21 اکای سالم و سولیس ما اکا جون رقمی 3 21 رقمی 4 10 رقمی 5 20 اکا بو رقمی اکای داره اون شو رقمی داره رقمی 6 اکای سالم و سولیس خوب شه فلان سلامتی و سوزه خوبه دیگه چه رقم تو آدمش هم بو سولی دیگه عمر میگذره بدونید امیر شیرا نه با واتساپ نه زدم دا واتساپ نه زدم باید گفتم که نام تو اگه شرالی بدار پارچه همه تو بخدمش نسو پیش اولی دبوزه بدون اومدم تو یاگون کس پل به پارچه پاکو بلام نمیدونم ایک کو اول همین میدونم که چانس داره به پارچه که بوار میته نورمالش نمیدونم سه تا این گاب نیست اوج نورمالش نمیدونم که چانس پل به پارچه tamam akar pafton şey akar sana keşeyna akar salim kor bolo çıkar bak çoğu soda kuma şeyna salavatı olsun teycan ve akar hakim o şey falan çor hazuru hafsad akar dalil şey falan hazuri o akar ana camşe şey falan sadı bir diga akar abdumali şey falan ne var takdir mas boşu sadı bir diga akar akar şey falan hazuru hafsad diga akar akmal sadı parti ama Oliver ben şaka şeyali ولی اکا دوستان خوری شا رقم تشینا گرم نیست او زنده و سربلند خناباد شین آمد اکا شرالی میشه پلنگو رقمی یک رقمی یک شیر پلنگو 20 دو رقمی 2 31 3 رقمی 3 10 4 رقمی 4 12 5 اکا جوابه شو اکا جو 5 10 شا ایکنموزی ها 6 21 7 20 نه اکا شرالی خولش ها بتون دو دا رقمی 3 میشه پلنگو اکا جونبه شو کدام کانال پیپتا کسی مرا کانال کون کشته تشه پلنگو بودی ترینکه شیرنا اکا اکمارم خود تو دا پل پارتوی شیرنا من دارش اکای بودی ترینکه شیر پلنگو من دارشی هم اکثر تو شیرنا زنده و شکرما دوستان آینه یک دیگرند من دارشی پلنگو جانانا بهار شراش کمی اوی میگه من دارشی اصفی گلی بهار دارم نیست نه او اکای وازوچته بیو که من دیونا کنم کدام کون گذار کانال مورا مونده که چون کون گذار خرو آبا شاید یک گلو دام که کانال نه اکای کانال ترینکه شیر پلنگو در این کانال تو که میلیونر میشوی سوی موشی میشوی نه دارشی اکای مهارجان چانس در کتا که چانس هزار چانس بشه که مهارجان بری اکای حکیم و شیرپران 4600 اکای دلیل شیرپران میمتا 900 اکای منصور نیست اکای جمشید شیرپران او اکای عبدالملک شیرپران جون 100 دیگر اکای اکمل شیرپران 300 دیگر دونا اکای ورزو کنکورس چونون جای کنکورس جونون شیرپرانگو کدومی کی جونون سیر کرد سوی بیام وشو شد رقمی 3 12 تمام اکای سخوان که جون 20 گرم اکای معروف جون گرم نیست 5 کن او اکای معروف تیچه یک پاس میگذار شینا 20 6 20 7 11 1 10 2 10 انا اکای کدوم 21 4 21 20 او شرخم چون برقم 5 هم آدم بود بوری کسی میزن 12 کسی میزن 12 میزن بنابراین کل بلش پلنگو کدوم با 12 میزن جانون لا اوشا کدوم با 3 میزن بچه پیش اکای مالجوز رقم 6 بوزی داره که شیده اکای جمشید پاس هست اولی میگه اکا اوچی هست چه پلنگو اوچی هست کدوم ما اکای شیرالی همینجا اکای شیرالی اکای مالجوز میزن بچه دوریم نباشه خودت
Akan şehirli gir akademiz mi? O akan şehir akam şişme gir akam. Akan maruf jon, o çaz şey falan jon, akan jon, ben darşı. O şar akam şöyle akan pan. Ako ham aksak şuma değil. Akan maruf jon şey falan jon. Sabır mekan akademiz kholi şakay. Odamı o şar akan şey akan maruf jon. O kholi meş akan maruf bu kholi meş şeyler sabır akademiz tamam. Akan jamşeri xuşan şeyler zinda obol akademiz. Akan hakim 4500. Akan dalil şey falan 800. Akan mansur şey falan. Nesta akan şerali rakami 6. Akan şerali rakami 6 100 rubl digar unaka. Akan jamşeri xuşan akademiz. Akan rakami 1 şey falan. Akan Abdulmajid olmuş akademiz. Akan Ahmet şey falan 1600. Akan Akmal şey falan 700. Benim hamada bu boli hamada peşari benim. Du kombigi. Akan 5. بسیار چود کمبگی مده چند کمبگی 26 22 7 20 همین دو دبل دست هم بشوره سبزی 1 11 2 22 3 10 4 20 این اکو برای بودن شیر پلنگوی ما اکو رقم 6 رقم 2 برای ما همه اوچه بنید اکای شیر دیدو بنویسیم به شیر فقط بگو بنویس به و اوچه نیستی تمام باید اکای فرضوب کتی اکای فرضوب همینجا شیرنان وانش رقم 6 رقم 2 یعنی اکای حکم رقم 5 بریم اکای حکم 5 اکای اکمال 4 اکای لیتین تو کجا شدی اکای برا اگر سر نگه گامنز اکای احمد سر نگه اکای احمد 7 1 اکای عبدالمجید رقم 1 بریم اکای عبدالمجید رقم 1 بریم دارشی گامنز اکای لیتین اکای دلیل 7 اکای دلیل 7 بریم احمد سیاتی اکای احمد رقم 3 اکای احمد کجا اکای احمد یه بچه اکای احمد کجا شدی شینا سه از سوی بشمه که اکای اجنو تش احمد اکای حکم مگه تش قطعا محکم اگر بریم سه اکای احمد اکای معلجو هم از اون شینا اکای احمد خیلی کنی شینا اکای معلجو سه از سوی بشمه که اکای احمد قطعا اکای حکم شینا بریم دارشی ویگیش 1800 با شینا جان اکای جانی من 1000 مگه تش احمد او احمد سوی برقم اکای جان آخه مگه ده همون احمد بته مگه آخه اکا او احمد سوی برقم آخه اکا جان سه همون اکای آخه اکا یه حکیم اوف میگه کی ده احمد بته شاکا آخه اکا جان رقم دونن آخه اکا جان وای هم معروف ده بگه گابلز بود رو کن معروف ده گفت جون اصلا بریم شاش کنم پنسه کمه بگه عشق من تماز وقت شما بکن اینه ها اکای احمد اکا جان ده کجای ده بوزنس شیرنا bu durum vara şaka bir vay şunu naşa bak pası خوب شینا گام راکت هم کومونیشن چانس میاد خوب نمک سر سوی بیش میگه شی پلنگو به دارشی اخر زمان سر خوش میگه شی پلنگو میگه خو مودا بعدی وارا ما پاس میگه تو گابلت به دارشی هم اکثر شوی چانس میگه شما کسلا به دارشی اکای گلگلی سلام علیکم سوزی تو اکای گلگلی اکای گلگلی چون سلام علیکم شینا شاش نشون داره کمی حرف بریم
اکای معروف میری در بازی پراسا میگیره اون سه سه سوی دوره 5 اکای سه اکای حکیم فایی میری دارچی 5 سه اکای حکیم فایی رقم 5 4200 میری دارچی رقم 4 رقم 4 شیر پلنگو 4 کی بوده بلیم اکای اکمال 400 دیگه رقم 1 اکای عبدالمجید 300 پارتنرشی نه میری دارچی رقم 7 اکای جمشید اکای دلیل 500 دیگه اکای احمد 1300 دیگه 1300 میلی داشتی اکای احمد 1300 اول به اکای معروف داد یه رقم تو شینا میری این هم شی پلنگو همه 4 و 3 هرج این 5 بود این داد دیگه خودش بود این مت شی پلنگو با همه 3 و 5 نشه شروع نه اکو بوزی که این شی پلنگو میری پس نه مت شی پلنگو اکا بود واسه اونجا شینا میرم اکو رقمی 7 همه دا برد بوری همه پیشتاوی کادم از 1800 روبل اوشا میرم دارشی 7 21 1 20 2 20 3 10 4 21 5 21 6 12 21 21 21 وارم دو شی پلنگو وارم دو 600 روبلی میری اکو وارم اکای گرگای چول بشه نه خودش مکا مود سلام مثل دیگه وارم دو حقم 7 4 5 مرحمه 600 جان کشه پلنگو اکای احمد رقم 3 بریم شی پلنگو موندگی برای رقم 1 2 6 تا بوش اکای عبدالمجید رقم 1 اکای عبدالمجید 900 پارتوشینر اکای عبدالمجید رقم 1 بریم دارشی اینا 2 6 تا بوش اکای لیتیم فقط کامنت اکا 2 6 2 6 این اکای معروف جان که برای 2 6 اکو رقم 2 6 دواره 600 خولی مونس اکو میدونه شی پلنگو هیچ کنیسه 2 6 شروع 600 روبلی شروع 600 روبلی اکای شراجو به بچه پر کنیم شروع دو کی بود آبوزی ده اکای اکمال قبل نیست اکای حکم 2 اکای حکم 2 حکم اکای دو دادم شینا 6 خولی مون اکای حکم 2 را میگیره 6 اکای میری میدونه شروع دار اکو میدونه شی پلنگو می دو رویم اکا حکیم دو را یو شش شینا گام از اکا شرالی گام نیست اکا شدیدون از تگه بود شینا اکا معروف همینجا اکا معروف هارج من میگه تو مینوس بینم اوقی کنیز اکا حکیم مینوس بین درسی 3600 شد کده بزن شینا جانانا باهاش دست و سر می آی اشتر نسکی نستگی بله بله اکا لیتیجو همه تونه شینا صبر میکنیم میشه در کنس اکا بریم اکای گرگالی جون تو شاید داره که هزار چند تا را بودم سر بخال کارت هم مینوس ما سرش بگی میگم پارت مثلا پارت آدمی در سر اون شپالا میزد میرم اکادون ما 7 نشون رقم 1 میریم برای ما اکای گرگالی دیگه مثلا چند تا دستگیر کردن شیدا بخال پروس و کارت هم مینوس اکادون تا اون سال که خیلی درخشان سرخم گفت صد اکادون میریم اکای احمد شیپالان 700 روبل دیگر رقم 1 اکای عبدالمالی شیپالان جون اکای 900 پارتوشینا برین دارشی
رقم 2 رقم 6 اکه حکیم 4200 3000 او میمونه کس بده 3600 او شاشرینا برین دانش او جانونه باهو شده است تو کای می او میگه بریم میره مکدونو من میکفونم شیر پلنگو همه در برد بوری همه در پیشروی رفتیم دانش رقمی 1 میره شیر پلنگو برین اگونسمی شیر پلنگو برین اگونسمی شیر نه اکو برین اگونسمی نه میکفون شیر پلنگو میریم همه در برد بوری همه در پیشروی رفتیم رقم 1 20 2 20 3 20 4 21 5 12 6 22 7 10 bu raqam işlər raqam hakim o şaşıyla mən daha 3600 raqam haf məni au məgə raqam şaka hakim du şaka hakim doğru aka abdumalico raqam yak paftı şerinar və aka akaş kamda çıxır akaş kana şirgərmiş kamda mı ekrana durumu o xəliyə gəldi o şapan istədə bəli tamam qabriz حالا تو اکه احمد بزرگ کرکجان اکه احمد چرا در اکه حکیمو بهت چه پران 5 سکند قبلت 5 سکند قبلت درد از 5 نمیشه کرکجان نمیشه شیدن بریم دالشی اکه احمد زمان دمزم خود بوده بوده کشیدن شرمونده متدی اکه عبدالمالی جان پافتای شیدن رقم 1 میره مکدونو هم اکساک شد اکه حکیم و شیر پران یواش 3000 داشتی 6400 یا مکدون 6400 او میریم اکه دلیل 400 انا ها تا اکه شما عید گل میکش تماما تلفن میکش تمام میریم دارسی اکه انا عبدالمالی رقم یا اکه عبدالمالی همه جای شیر نه حالت گل فرموز اکه احمد 700 اونا اکه اکمال شیر پران 200 بلگل اونا بریم اکه عبدالمالی جون همه جای شیر نه بشام اکدون oynazı. Akay şeril bakın akay şeril tigr hasa şey falan verin. Akay şerali şaşay sol nakına naka. Gol kaçta gene smooth. Kuva kaçımega. Akon mesela badayı bakın akam ya khulay. Akay şerali cevap etmeka. Ya kayso şaşay sol kimiyor ne? Ne fakir hangi urda var ya gol izle bizden canzay bak kapı griza. Verin. Akay şeril tigr hamice akay şeril tigr. O da mi khola kafonemu men darshi. Aka golü bu. Tamam agan aka şerali güç aka. Şaş aytınız, zat nazar aytınız. Hamma vaqt şaxta dedim. Tamam aka şerali. Raftim, raqam haf. Aydo gol mikashun. Bisyar. Raqam yak. Da. Raqam 2. Bisyar. Raqam 3. 20. Raqam 4. Bisyar. Raqam 5. Da. Raqam 6. 12 ana kaka canıma bir siyah şit İrem gelip varan müdürü sadırlı şerina akademi merhamet varan müdürü sadırlı varan şerakam ya ha rakam 2 rakam 3 verin aka hakim rakam 5 rakam 3 se aka ahmed rola 5 aka hakim mükemmel darçi aka ahmed rakam 3 hoz aka ahmed amcan çıkar varan şey palango رقم 1 6 دواره خونه اکل لیتری رقم 1 6 میره دالشی رقم 1 6 اکل لیتری 400 پارتشینا میره دالشی اکو هم اکساب شده پارم کدوم 1200 او شوا میره دالشی گلش میشی
پرندگاه دارن اداره میشه. اکل لیتیجو می پارتن شینا لیتوزا اکل می دارن. اکل شرالی بعد نمیز بالا رقم می شینا رقم. اکل شردیل راکت کلام میگه رقم یک دوازی پراسون تو دوزی کرد. اکل شردیل چیگه راکت کلام میگه دارشی. نه. هم اکثر شش پرندگاه ها فشرده رقم یک بی. نه همه دا بود ولش پرندگاه زنده و سربلند و شوز رقم یک گله خورد میشه خورد. من شروع زنده و سربلند اون ابو بشین. اتاون دوستان رو کنار دارشی. ها اکل شردیل راکت کلام میگه من دارشی. بوی بارا میزه بو بارا میگن. تمام اکو بارا شاه بارا. مو طرفدارش طول. ای رقم یک میشه پرندگاه او شاه 1200 رو شیران. زنده و سربلند و خانواده بشین توی در این خانه مبارک شاید دارشی. اکل حکیم شیپران 600 دونکا من دارشی. اکل احمد شیپران 500 دونکا. اکل لیتری 400 پافت اوشنی. اما اکل لیتری جون من مکو 1200 او شاه کده میزنم من دارش. او من رقم یک. رقم یک شیپرانگو 21. رقم دو. رقم دو 20. رقم سه 22. رقم چهار 10. رقم 5 20. 6 20. 7 11. اکل احمد او شاشه نه رقم شور میریم. همه دا برد بوری همه دا پشتوی. برین دالشی بولشی میش. او مگه شریدار. اکل اونا همه کسک شده. برین. اکل لیتوز یک 6 بوزو شیدار. اکل چند میشه شد. پران 6 دا بوزی پراسه بوزو شیدار. 6 که دا بوزی پراسه. می 6 کی بود؟ ها 6 بوزو شیدار. اکل شیرالی اکل شیرالی. رقم 6 اکل شیرالی شیدار. تمام اکل دیشو شما اکل. اکل دیشو جو بود که جوشه شیدار میرسیم. اکل پگران شما شیدار. تمام 3 5 اکل حکیم فهمین دارشی. اکل لیتین سه دا اکل حکیم بود اگر شیدار. این 5 اکل حکیم بود پروس اکل بیشتر دارش شد که شیدار می دارشی. اکل خوشبخت شما اکل جو باجو میشه میریم. اکل لیتوین هاز بعد همین بار رقم خول میشه شیدار. دو رقم وقتی خول میشه رقم تو موزیک شیدار میریم. اکل حکیم رقمی 5 رقمی 3 6000 من دارشی. اکل احمد خشان شینا زکت اکل خوشبخت خشان شینا سازی خبر کجون برین دالشی بولشی. اکل دلیر رقم یا 300 اکل من دارشی. اکل شردیل رقم 1 او چای همه گولی رمام. اکل شردیل رقم 1 500 پافتی 400 گردونه من دارشی. اکل احمد خیلی 1700 دوری. اکل احمد 1700 من دارش. اکل شریف شینا kimin bu? Aklıma rakam 2 rakam 3 olur. Sadece o meşendi sadece rakam sadece yaparsa şeyler beni darşı. Hani şaşkadın rakamlıyız. Yak neyse. Şaşın. Akıl şeydi şaş. Ansat Asad'ı metin. Asad ki akadın o. Akıl akıl Asad ki şeydi. Beni darşı Asad Asad. Asad. Panca khumara merim dalshi. Sukhan kubra. O okey kim o? Hasep ham pasamet okey. Ha.
акай ахмед 500 аттан шашай. Бале акай шашай. акай ҳакиму 500 ахир метавон шеднад мерин. акай ҳакиму 500 ахир мета 6500 мемон ака. мерин. О, и акай 1200 дига шумо меган мерин далчи. ҳама да буд бори ҳама пешрави мерин далчи палангу. Зиндау сарбланду хонобод бошин. ана акай ахмеҷон шепаланҷон хушои зиндау саломош 1000 омад акаҷону. ана акаҷон да акай ҳакиму бо 500 бутамон. 500 мете 500 боши 1200 зади 1700 меша 500 мемонем 1200 мепарсон шена. мерим акомес акай ҷалод хушои шена. мерим мека хонумус. мерим шепалаго 4 22 5 22 6 10 7 11 1 20 2 20 3 11 вара медонем 300 рубли. О, чӣ шуд? ҳеҷ шакали тиёх таж дад. холи шаку сар кавр момад чой оз кат оз буланда. берин. вараша шепалаго 4 5 300 марҳамат. акай шеяҷон ош якаҷон чӣ сурашена? ду худ даст. тай се ход ата яхе тай сон акадам. берин. акай ҳакиму рақами 3. акай бахтиёр рақами 2. мерин. акай бахтиёр рақами 2. тамом акай шеяҷон хушон шена мен далши. рақами 7 1 6 давара хулия шепалангу. акай ҷалод 7. оз куна гира акай ҷалод 7. мерин. дуровар акай қарам 7 1 6. акай шердил 1 кабуту дака. акай шердил давара медур акаҷон. нагиран гап нест гап нест. акохи тез иҷотен. акай шердил 6 литвин гуфтад. акай литвин 6 мерин. як кана гад акай ҳакиму як ҳакиму нест шерда. барая акай шердил давара 300 акай ҷалоҷон рақса мекашед на. мерим ҳам аксақ шодем. акай ҳакиму барая акай литвин акай ҳакиму нест гад 6 ана хират дахир додем. ҳоз як вақти сура буш медоре акай шердил давара медоре акаҷон. ай бача пас шерда мурд май пурзана. мерим. ола аком месе рақаму хонӣ мешавад. акай литвин 300 мепаркешад 6 акай печат даруи хӯта акаҷон. мерим. акай шердил як кадро вардан. акай шердил бача эфира пеш акаҷон ма. як асои бушдо вардан мен далчи. ала акаҷон ма ки боша 4 5 баракан 4 нишон акай 5 мерим. оша шерина 1800 ау мегем шепалагу. рақами 3 акай ҳакиму. акай ҳакиму рақами 3 6200. рақами 2 акай бахтиёр рақта мекашеда. мерин. акай бахтиёр рақта мекунед расосад. омад акай бахтиёр оошдем. рақами 7 акай ҷалод оошдем. рақами 6 акай литвин ракета. акай тигр шердил 100 рубли дигар. акай литвин 6 ба дивара гап нест. ба дивара акай шердил 6 боша ракета мекашеда штоби гол каш акаҷон. пул агар акаҷон омадаги набоша гол намекашем хафа шидан дар конез. мерим. акай литвин 6 оошдем. ҳама да бурд бори ҳама да пешрави шерина кас мезана ош шава. мерим. акай нишониён ош сархатарза хама одамой надороварда наве одам дороварда шена. тамом акай литвин омад шена. ҳама да бурд бори ҳама да пешрави хушоде. 5 20 6 22 7 10 1 сои буш 21 2 20
3 21 4 31 4 اوش حاکر اخیر 5 میرین هم اکثر شما میلیون شش شکست هم باقی چند اونم از داشته او اکثر جمع شدن خوشش شینا میام او چاته بابو خانم یکم آدم اکثر لیتوین دیگه آدم اکثر دیلشود سه آدم اکثر قهرمان اگر اوسه که قهرمان اگر بازی کنه با اکثر جمع شد شینا 560 تی اکثر لیتوین شانس 500 رو در اسم داشت شینا من داشتی میام تا رقم خودش کاسو صاحب تگاو کاگیت من داشتی او میگه شیپالانگو هم اکثر شده زنده و سربلند بود او اکثر شیردل اومد اکثر شیرالی اومد اکثر گرگای چرکی نیست من داشتی این هم 6 گلی بود تاگیتون من داشتی اکثر حکیم و شیپالانگو 6000 اکثر رقم یا 200 اکثر شیر رقمی 1 او اکثر شیردیل او میشیم اکثر اکمال 100 روبل دیگر اونا اینه 1100 روبل دیگر اونا تویی 500 بودن 500 که موشا او 1100 روبل دیگر اونا من دارش اکای شیردیل اکای شیر اکای شاش شرالی 100 دیگر اونا من اکای لیتر 500 رو شرالی من دارش اکامی 5 10 6 20 7 11 1 22 2 10 3 10 4 20 اکایونو شیپالانگو گپ تمام بول رقم شد 20 11 میگن 22 بول رقم یا اکا اوشا 22 من داشت رقم 2 اوشا یوجا یا بولشا گلی کش اکا اوشا محمد رقم نگم شروع اکا جمع شدن دعوت یا بول برای زدم بولو برای گپ نیست تمام با گل میکشین اکا چرالی نمی یک بول گلی کشاگی بود دو تا تافی یا دیم شمی گلی هم اکثر شیپالانگو زنده و سربلند و خنابه باشین اکای شیردیل اوشا شیردیل تیگر اکن نیستش رقم یا همه در بود بوری همه کشنوی اکای جلو اکای لیتوینه اگر اکای دیلشو باشه اکای دیلشو نباشه خیلی شینا من دارشی یکم اکای لیتوینه یا از ادمه شیپالانگو که رو چند اکای لیتوین اکای دیلشو باشه اکای دیلشو بخی اکای دیلشو نیست اکای جلو بخت شینا من دارشی اکای حکیم و شیپالانگو 5800 اکای دلیل شیپالان 100 اکای شیردیل شیپالان گل گفت میشد بر پدرش نالت 500 اکای اکمال شیپالان 100 اکای شید او جان من داشت رقمی 2 22 3 10 4 22 5 10 6 20 اکای لیتین تو برای 7 20 1 22 اکو برام دو سالو رقم 3 2 1 4 بالا بریم در رقم 3 2 1 4 1 2 4 بالا بریم 300 اکای حکیم و رقم 3 و رقم 5 اکای دیشون همینجا بدگنی من دالشی نه دم اکای دیشون رو کنم دیگه اکای لیتوین رقم 6 من دالشی 7 تا نگه اکای جلود اکای دلیل میدونه اکای دلیل اکای دلیل 7 تا گیفت شرینا اکای دلیل 100 دیگه پارتویم رفتن دارشی اکای لیتوین خود 4 نیست 4 خط 4 اساسی 4 5 بود رقم 6 بود بریم اکای لیتوین خود رقم 6 اکا 3 و 5 صاحب ده بریم اکادمی من هم اکثر شده خطا شد 3 و 5 اسمی 1200 بود دیگه اکادمی
اکه حکیمو 1200 روبل دیگه. سه پنج. باز اکه. اکه دیده بود میاد در چه وقت شدی. اون میگه میشه پاگو خواهد سبشون دوستان آن باشه که گیر دست دو در پریشانی و در درموندگی اما کار کجونوی ما که باشه شروع نر که باشه این وی درشی رقمی دو نشون دادن از سه بریم اکه حکیم و شیپران 5400 اکه لیترین رقمی 6 اکه لیترین رقمی 6 300 روی دیگر اومد اکه دلیل ساده کردن همه اکسر شده که جونم افسین دوبرو پجال واد چی باشه بریم جانون ایلا با پیش بگیم حجبه و جان این خلیصه اکه دلیل همجا که فرنشه نار اکه دلیل همجا که من کفون ساعت دیگه پرشه نه من دارشی همه دا برد بوری همه پیشنوی اما مگه بریم 3 22 4 12 5 10 6 21 7 11 1 10 2 10 بریم اکادونو بو رقم 3 اکا حکم شما اکا دلیل پافتای شیرنار اون مگه من اکادونو ما هم مقصد شد شیرنار اکا حکم و اکا دلیل پافتای شیرنار بریم اکادونو ما رقم 3 رقم شما بریم اون زنده و سربلند خانه آبا بشین تو در این خانه مبارک شد اون بریم حکیم و سیرتی رفته حکیم بگو هم با پروت هم تیمت هم سیره بشه بفکر روز 3 شما بریم حکیم خطر کن سفیود شینار بریم حکیم 6400 شینار من درشی نه تمام اکای دلیل چند پافته که 700 اکای دلیل 500 دیگر اونا میریم اکای شردیل پافتور اکای شرالی بریم اکای شردیل 400 دیگر اکای اکمال 700 دیگر اکای شرالی رقم 6 پافتور اکا بریم اکا جون هم اکساق شو اکای شرالی رقم 6 پافتور اکا جون اکای شرالی رقم 6 اکا جوامت شیر نر اوز اکای لیترین اکای دیلشوی اکا مدو اکای لیترین شیر نر نستای اکای لیترین رقم 6 بگیر اکا اکای لیترین شیر پاران رقم 6 بگیر اکا اکای لیترین 6 اکای دیلشوی جو خوریشان آواز کتا کار لیترین شیر بگیر اکی مازور بزرگ بره رقم 4 12 5 21 6 20 7 20 1 22 2 10 3 20 اکا بو رقم 1 او شامیگه رقم 2 میریم هم اکثر شده پرنگا زینده و سربلند و خانابا بشه تو در این خانه مبارک شامیگه می درشی لب بگردی لو حولای اخفردم از دم منوی دستر از دم از دم می درشی
من داشتی یا که اصلا بدون شیران زنده و سربلند خانواد بشین تو در این خانه مبارک شوند لبگردی جا بگردی لبگردی جو مولای اعظم ازان اونو دکتر بازان دکتر تامه بران اونو تکیمه پزا من داشت کدوم ما زنده و سربلند خانواد بشین حکم باید سر نمیدی من رخم میدو اکل تیجا شش کمیت کرده تا شیر اکل حکیم و شیپران 6200 اکل دلیل شیپران 400 اکل شیدی شیپران 900 اکل اکمال شیپران 500 اکل لیتوین او بشیم نه 300 100 روز گردم بخشیش 300 100 روز گردم اکل دارش اکل دو 11 اکل 3 11 اکل 4 12 اکل 5 10 اکل 6 21 اکل 7 11 اکل 1 20 ایوا چمی شش هم بغیزم خیلی نزدوید او شما رقم شش رقم 7 بریم اکل لیتین شش تام بغیزم خیلی بریم اکو هم اکثر شش پلانگو زنده و سربلند باشین او میگه من شدار ای نارتون نکردن ما هم اکثر شش 7 تا بالا ذکر من رقم شش رقم 7 پاک کشیدن زنده و سربلند خانه آباد باشین تو در این خانه مبارک شود گابرل اکل حکیم اکل دو شما گیرا اکل شش 3000 را بگذارید اسکولی اکل یوسف اکل خولی نشینه صبر میکنه میشه کجا اکل یوسف زاده بختیار میشه تو گلان چوکان گلان صبر کنه تو من همش میشه اکل حکیم جو شیپالان 6000 اکل میام اکل دلشو شیپالان اکل دلیل توی 300 دیگر انا اکل شدید 800 رقم یک اکل اکمال شیپالان 300 دیگر هوز خولی میشه شیپالانگو اکل لیتری شیپالان 600 بگوش نه که کارتات خیلی سر رقم 7 بریم 7 10 20 2 20 ترا حیوان یکی وقتی و سو وقتی و رقم 3 21 رقم 4 22 5 11 بباشه 6 22 ای 20 جدا بریم برای شپلنگو رقم 6 4 رقم 5 4 5 ستادی برای کمر همات اکل بختیوتم حیوانی بعد حیواناتی بریم هم اکثر شدیم رقمی 7 دواره خوله مرحمت وارش رقمی 4 رقمی 6 اکل اکمال درد رو اسوی بوش من دالشی اکل بختیور 7 نه یکم اکل بختیور نیست اکل بختیور من دالشی دو سوی باید اکل لیتیجو دو سوی ششیدن دو چور همه اکل اکل حکیمو رقمی 3 و 5 داون نیست که من دالشی بریم اکل شیردی رقم یک درو هم درو اکل لیتیجو ایست نفر اوست نفر هاج نفر شاید پرانه عدیم مثل میشه و تمام میدونی بریم هم اکثر شون شیرین از زنده و سربلند باشین بریم به جنگل دال شکردیم و بریم به جنگل دال شی بول شی میشی همون میگه من مکدونو هم اکثر شماره دوستان آینه یکدیگر است تو یکدیگر رو بر دوست و دشمن و گردانی میریم دال شی هم اکثر شون اکو همین گفتن گیرتن بیایت کلیتین او شخص فرنگو 1800 قدم میزنه زنده و سربلند و خانه آباد باشین تو در این خانه مبارک شد من دال شیرین است ای نکن شیرین دوستان باشد که گیرد دستی دوست سندرون در پریشانی و در درماندگی من دال شی جانم بها شده است تو کمی اوی آمد اکا جون زبایدلو شریف و کوبو کشکارترا این اکا جون من این
هوپ بلف که وقت اینجا باید نجوم بلف اینه هوپا سوخان که اینه هوپ زینده و شکل باید نوک شنه خدنو هم اکساق شنه شه برنا زینده و سر بالا ماشین چون نشونه رقم پنج میریم او شاه 1800 میشه که بمزن شه فرانگو دوست اون باشه گیر دست دوست در پریشانی در درونگی میریم رقم میده که اکبر او میشه رقمی هفت اکایی بختیار او میشه اکا حکیم 5400 شیردار اکای شیردیل 500 روبل دیگر همه در بول بوری همه در پیشتری میره که کمکتون 1800 شد کسی میزنه میل در رقم 5 دوشش اوکی اوکی بریم 5 11 6 31 خیلی دوست شدن در باز بشم که رقم 17 یک 12 دو 21 سه یه باشه 6 بغیز باشه رقم 3 11 6 قلش که رقم 4 3 او شواکه میون با شکستن تا سال بتن در رقم 6 بو اکای لیتی دو بو میشه رقم 4 میون تمش کنه اکای اکمال او شاشه نه ای نره می دارچی او مگه شه فراگو هم اکساپشن شدن زنده باشید میرین در تا اون دوستان رو گنا کنید 506 او خوشحال می یار نیست بو همه اکای بختیار نزد بو همه بختیار نزد اکای بختیار بو همه تلفظ شده میرم اکای من هم اکساپشن شه فراگو زنده و سربلند و خانواده‌شون دوستان اوینا یکدیگر من درک میرم اکادونی ما رقم 5 اکای انا حکیمویون 35 چی بارو باشه در دو دستگاهش فهمیدن çok می‌خواد ازا خیلی سالی که اکاوارو اپش اکای بختیاریون اکای حکیم 5200 اکای دلیل 200 دیگر اکای شیردیل شیپران 400 روبل دیگر اکای اکمال 1100 روبل دیگر اکای لیتین 600 و شی 1000 od میمونم میریم درچی دا هوزی خدام گیرسنه اکای رقم 6 دا رقم 7 23 رقم 1 10 رقم 2 11 رقم 3 11 رقم 4 11 هفت اکای دلیل شو صد پارت او چه مثلا که در وقت جون شینا خوری شاکو میریم درش هم اکثر شون شینا زنده و سربلند باشید 1000 پارت یا 100 پارت اکای اکای بختیار 100 دور پارت اکای 1000 شینا میریم درش پریپتا که اگر یک نوز قد یک میریم 100 دو من دیگه میریم که خوری شا میریم شینا هفت رقم یک میشه فرانگو زنده و سربلند و خانواده‌شون تو در این خانم مبارک شد لبگدی خوره اعظم ازان اونو دتا دوازد دتا تمام میبرن اونو کسی میپزد میره مخجانه با رقمی 7 رقم 1 هم در بود دوری اونی خوری شاکر بختیار جون شده در این مومنت دا فردا هزار ببین اکه شیفان 5000 دیگه دونا میره اکه دلیل شیفان جون 700 دیگه دونا اکه شیدیل شیفان 300 دیگه دونا اکا اکواجون 100 روبل دیگه دونا اکا لیتین شیپران 100 دیگه دونا تو از گفتنه که 900 هزار هم بسیار رقم 1 10 رقم 2 20 هم اکثر شد که من رقم 3 21 رقم 4 21 رقم 5 21 رقم 6 12 رقم 7 20 اینی میخواه 21 کم میدونه وارد 200 روبل شرنا اکوی وارد رو رقم 3 4 5 وارد کرد 200 مرحمت سویبو رقم میده جنگی 200 بود 2000 نفهمید 200 شی پلنگو وارد رقم 3 4 5 میریم درشی 7 پاس اکای یوسف رقم 7 میریم درشی اکای یوسف بختیار رقم 7 این اکا اکای دلی پیش
ها اکای دلیل هفت همه دوباره اکای بختیار بخشی صاحبش دو عدد من داشی اکای شهیدی رقم یک اکای اکمال دو لیتوین برای زخشاش ای نوشگی چالیتی خطی کپکی ساعت اول برای اسکامی رقم درو با مسئله بکن رقمش دوازده مسئله کیسار کای بیتو بخلودا şey ne aklayla tabii zaten elifli böyle dalşı. Hazır dursa akar baktı hafta sonra bir gün şey ne? Ona gülkayma suluçay hafızdan atacağız kafamı tutma. Haf akay dalera şey falan o soru bir rakam girişler. Böyle dalşı. Ha maksat şöyle şöyle doston boşan kurdaşın. Akay dişocu xoliya şey xolişa yakın odan vakti şeyden mesela doşan sen hafına mesela. Say nazana okuyor. Çalışı. Benim. رقم 4 اکاجونم همادا بود بوری همادا پیشروی اون مگه میره شیرو نه زنده و شهر رفته رقمی 7 اکای دلیل رقمی 7 500 دیگر رقم 1 اکای شیردیل 100 روبلی دیگر دونا رقم 2 اکای اکمال 700 روبلی دیگر لیتین 700 دیگر دو شاید ساده اوکی اکای دلیل چیزی نسو دلیل تشینه را داشت چکا نه کفان اکاجونو همادا بود بوری همادا پیشروی کسی که اون 4800 بود اون مگه میریم یعنی رقم 4 4 11 5 20 6 20 7 22 1 31 2 10 3 10 اکای شهیدی شیپالا او شهر رقم 1 میریم همه دا بود بوری همه دا پیشروی شینا زنده و سربلند و خاناباد بشین میرین درش او مگه شیپالانگو ای او شواکه میگیم او شوا میرین درش شوا مکسق شما دید سه از او بوده داریم میرین اکا دیشوجو بخدو خولش شینا تو خولش هم شیپالان رفته اودان وقتی شینا ناشتا چخارش هم شیپالان باشو بودی کسا روسی میرین شینا هم مکسق شما دید ای زنده و سربلند خاناباد بشه رقم میرین کس مثل او شاشینا رو افتاده شدن در کونت بوزی ارپش شاشینا اکا حکیمو جون 4800 اکا دلیل شیپالان 1600 اکا ای اکا دلیل 400 تویست اکا شیدیل 100 اکا 1200 نومت اکا اکماجون 500 دیگر اکا لیتوین شیپالان 600 رو دیگر نمونه بچه یا بچه کلام میرین رقمی 2 21 رقمی 3 20 4 21 5 11 6 11 7 20 1 10 اما اکا کدونو 23 بارا و 2 بود 4 ما همه سویگو رقمو بارا 300 روبلی میرین بارا 300 روبلی بارا شه رقمی 2 رقمی 4 سویگو رقم مرحمت لیتوین نومر 6 اکا بختو اکا گابلیس اکا حکیمو رقمی 5 رقمی 3 میرین دارچی اکا دلی رقمی 7 میرین دارچی اکا شیردیل رقمه گیر اکا شیردیل اکا شیردیل جواب میتین اکا شیردیل رقم 1 میرین دارچی خطامش خودی باشه بگی دام اکا لیتو آرام شو شیردیل آرام شو اکا لیتین میرین اکا جونیم هم اکساق شون زنده و سربلد
بگه نه کمیشنر نه دوستان آینه یکدیگر رو نگاه کنید داشتن کمی یک دو نشان رقم سه میاریم دو نشان رقم سه میاریم همه که شهدی لگشتر همه در بوری همه در پیشروی هر کی ما رو یاد کرد از عمرش برخوردار بود تا توانید دوستان رو گم نکن دوستانی مهمان رو گم نکن در جهان به دوست بودن مشکل است مشکلاتان خیلی کسان رو گم نکن میاریم درسی او شاکده دارم بانو بزنید نتاره هفت اکر لیتین رقم شهر شیپران 300 گردم اکر اکریون شیپران 4200 رقم هفت اکر دلیل 100 جانان بیار اکنه شد کدر با 12 بزنه شیپران رو جانان لا پدرکش 6 شور 500 و کمی که خوشیری ناره همه در بربوری سه سی چور 20 5 20 ده کمی شد سینما ده 6 21 7 20 1 22 2 دا او شبکه لیتانا حکیمو مثل یکی میزنه شیپالانگا میرکمی سه بغز اوخی بغز بودن دو داغ میری دالشی همین برای اجدادوش اکه حکیم او شاشیده کارتاد برای اجدادوش ایده میریم هم اکثر شو شیپالانگا زینده و سربلند و خانوابا بسید سه جا رقم شد تو تفچش میکنی میری دالشی دگونیک های تمام ببینید اگه لیتینجو زیگه میشه شده هم مش میگذار آروم شدن رقم شیپالانگا فقط صبر کردن راکه فقط صبر ببین دارش زنده و شکل من هم وقتا شما دیم میرم رقمی 4 همه در بود بوی شیپالانگو زنده و سربلند خانواباد باشین توی مبارک اکر حکیم و شیپالانگ 4000 آقاد نمونه تویش 5800 بخشی اکر حکیم و جون 4200 داشتی میشه 6000 5800 دیگر مکا او شوا اکر دلیل او اکر شهدین 1100 اکر اکمال شیپالانگ 300 اکر لیتین شیپالانگ 200 هی لبگرد لو رقم 4 20 5 11 6 21 7 22 1 10 21 3 11 7 اوشا نازوی کاکای حکیمجو یگونی بیداشه نه شیپالانگ یگونی بیدایدو میریم اکوی و خشو بقام نگیرم دیانشا با او شروع همه کمیشو میریم اکجونه و زنده و سربلند و خانواباد باشین توی در این خانه مبارک شود لبگرد جا بگرد لبگرد لو خولای از امازان نونو دسر بامازان دسر تامه باری نونو تکیمه کذا میریم اکجونه و زنده و سربلند و خانواباد باشین توی در این خانه مبارک شود توی در این خانه مبارک شود میریم دارشید حالا که یا کسی میزنه که تو حالا که شیپالانگو رقمی 7 دادن ناو 7 رقم یک میریم او شاکده او میگه می شیپالانگو اکه دلیل او شاکده ما زنده و سربلند خانواباد باشین اکه حکیم و شیپالانگ 5600 اکه دلیل شیپالانگ 500 اکه شهدی شیپالانگ 1000 اکه اکمال شیپالانگ 100 اکه لیتین شیپالانگ 100 میریم همه در بربوری اکه فیدا سلام علیکم 1 22 2
20 20 4 22 5 21 6 21 7 20 Ako bana da dönüyorsa sarılıyım. Merhamet. Kuya var da bir canlı. Teşekkür ederim. Akar canşıyor zaten vapşe de odan durmayın tamam şeyda. Akar canşıyor. Bu var bekliyor ya kacı yak odan. Benim. Bana şu şey paranı akar litine durun tamam. Bana şu şey paranı rakami yakar rakami çoğu. Akar canşıyor bakın bak yakar şu an canlı şeyda. Akar canşıyor. Şaş. Benim. Akar calo şaş. Benim darışı davara. Davara rakam bir şey rakta kacım. Akar litine efendim. Megirin çıkarışın. O akar canşıyor bir şeyden. Akar litrin şaş ama gir akar. Akar litrin şaş. Soymuş me gitamin darşi. Akar bakıyordu. Akar bakıyordu. Verin. Akar feyde me gir akar. Akar dalil me gir akar dalil. Akar dalil. Akar ana. Sev pan akar akmo. Akar akmo sev pan. Akar feyde rakam haft. Verin darşi. Akar feyde ana 80 300 ne patron şeyna. بعد دیوارش پلنگو پلیری موسخونه اکادمی ما بعد میاد دوام میتیم باشه پلنگو اکای جوشجو بعد پلیری کافکشنا به شبکه‌ها تام من رقم میتیم دوره کشینا میریم اون میگم شه پلنگو هم اکساف شده اکای بختیار رقم کشینا اوکی اکای جوشجو اونجا بیاد پلی وارا پارت تا دورو ولی کی ورود یا کسی میری اول اکای جوشجو Akar bakıyor dışarıda partiyel, akar fediyat sesade partiyel ve hamada bu yer nişan oldu. Yanlış oldu. O akar düğmeli. Akar yusucan şey palancon, da akar sakay kali garnız şey palancon, zat nazarı partiyel. Akarcon okyon karta kaçma be partiyel şey palancon, zat nazat bege raketi tomekin nakar, benim bu uzbekin. Akar Yusuf bakıyorlar aktar mekin. Dışarı kızı partiyel. Na partiyel rakamda da akar canşe mekin. Meyle başlıyor na. Verim. Rakam şaş. Akar Litvin. Dışarı partiyel şey rakam. Ben meka konumuş akar. Verim. Rakam da akar bakıyor dışarı. Akar hakim o şey falan. 5000 o. Akar fediyat dışarı gelna. An akar kome partiyel ben meka konum. Akay Litvinco sadece bu şeyler hakkında kalıyorum. Sadece partiyel. نه اکای بختورجو نمیکفون وقت داکا خفانش شیلارجو من پارتون با میکفون اکای لیتویجو دوسال اکای بختور دوسال اکو تست پارتون شما خزا میشه مخلوق گنوش در کلی شما در کلمه آدمه که دیگه کلیسا بریم باید نموزن زن اکای اکنوی بودگه شیلار بریم اکای بختور اکای انا لیتوین دوسالی پارتون میکفون اکو مقصد شما دی خولی هست مدن آی اکو پانی سه اخلاق شیلار Tamam lan gel oynayacağız. Ya kasajlar plus yapar. Dık kasaj doyuz. Verin. Ne akajon akar litrin part şeyler. Akar litrin sal دیگه دونم بره دارشی. Akar وقتا همه بالابر تا akar بوزینگار چون akar همه پارت تاز. من گپو همه akar litrin نام کاش میک پارتون. گفتم نه. Akar part تا باز با تا akar میگه نشستی akar میگه که چیزی فقط مو ده مالا به حالو. نه باشم بریم. akar وقتا خفنا میشه که بعد بعد کارت من خیر اخبار میکنیم میکنه پارتون. بریم. akar حکیم و رقم درا بتون لکجون کی شوم دیش نیست بریم.
Aka Hakimov dura butun aka 4700. Odam vara icdadeti ki hani vara çişe başladı. Odam yak saat içi beşe vereyim. Aka Hakimov 4700. Rakami dırım vereyim. Rakami dır. Dır. 11 خود کنم ده رقم 3 22 رقم 4 20 5 21 6 10 7 22 1 10 وارم دو شی پلاگون 900 من احمد فقط پیش این تئوری بتون مصمم وارم بشه بخدو یا تمام که یوزو دا واسه من حوز میپاتون شی نه بریم وارش شی پلاگون رقم 7 رقم 3 Aka Hakimov rakam 5. Aka budu şefanagola varan sadi aka Camşid. Odamı berin Ermerdon varan sadulu şerina. Abi açam megun davasa aka Yusufcu bunu hoz me pardon şerina. Aka hiç kanal da şerina. Aka Camşid. Aka Şerdil. Abi açam davazam birlo. Oku dodam da ço durum ya ki. E bacha çıkı da WhatsApp ne yemede sapşinde ukhaka. Çuba durum abi ki şerina. Ben dadili WhatsApp'ı. Verin. Aka Şerdil rakam yak. Verin. Aka 264. 264 Aka 264 264 davaya 900 رو میگن نه اسکولی میگه نه بریم اکو 264 اکو ورم دو شی پلنگو 264 خونه شی پلنگو هم اکثر شی پلنگو زنده و تمام بعد یک کدوم بعد همین نه کارتا میکشون نه اگه همین چی خلاف به پارتون میرم مصونی که نماز قبول شد بره دارش هم اکثر شون 264 خونه شی شیرنا بله دوای سربلا بچه حضور میکنم بله دوستان آینه یکدیگرند بله دالچی سه نشان چون خونه رقم پرمین 264 دوای نسخه خلیمون بله دالچی چور محکم یکدونو 264 خونه خودش 5 7 1 3 5 7 1 3 5 7 1 3 ای ما خطه توغری ما کنشون بریم هر تو میشم میپرده میشه به اگه پرابلمه بریم اکجون ما هم اکثر شما زنده و سربلند باشین هم اکثر شما عمو میگه بریم این اکه بختون 100 تا جوش را پاس کنم به استیبیس بگیشم اکه شیر 100 دیگر دونا اکه حکیم شیر پران 3800 روبل دیگر دونا 4700 داشتی اکه جونو همه دا برد بوری همه دا پیشنوی سه نشون دادم کس میدن او شخص 3200 روبل من داشت رقمی 5 22 7 31 2 1 11 2 3 10 bu رقم 5 ها پوشا 7 کی بود ابوزی از تالی کارتو داوره 7 کی درو لگی بود داوره 300 روبلا فکه فدیا اکه فدیا او شاشه نه 3200 روبل درس او شبا دادا اکو کارتر این که میمونن شری نه پریف من دارسی tamam اکه اکه اونجا سه تا حرکت هم کشیدن من دارسی داوا اکه بختودون داوا شینا
او هم اکساق شده نه هم اکساق شده جنو بله تو کی دام جا شیر پلنگو سویبو رقم همجا شده نه اکو هم اکساق شده بریم اکا حکیموف شیر پلنگو اکا جو همجا که حکیموف بریم اکا حکیموف 5-3 شیر پلنگ 3 از اون روی که اگر اکا جون 600 دیگر رو 800 بریم در چی اکا دلی رقمی هاف 400 در او اکا میزدوم کشون اکا جونی ما هم اکساق شده نه بریم در چی اکای شهردل همجای اکای اکمال همجای اکا بریم اکای لیتوین همجای شهرنار بریم اکادونو اومد داریم اکامون خودم پشتم بلا تلیفون دادوش باش نگیریم تلیفون با این نشه میدونم شهر پلنگو اکای میدونم میشه شهرنار اکا اکساق شهر پلنگو بریم اکا میدونم اکا میگه شهر پلنگو بلا اختار میدونم بریم اکا 600 اکای دل برو 400 اکای شهردل او اکا اکمال او اکا لیتوین او بریم اکا میدونم شهر پلنگو سویبو رقمو مرحمه بشم هم دیگر کنم بشم اکای میزدوم میشه شهرنار اکا اکمال همجایی بریم اوکی ده بوز بلیم فتونlar bu neyse hiç kanalisi baklı. نبوشم پس شما که بریم او اکای دی شجاع خولیش لگه اکجون نابا هم اختاج دارد نه تو زن تو مدار شده نه بریم بله اکایش باید تو بودی سالبه شناز میرسه بچه ها فراکت بوزی سمک شده پیریف کدام اکجونو سه بوزی دار اکای دی شد 3 و 5 بوزی دار شده 3 و 5 در بوزی های اکای دلیل همجا اکای دلیل آخی اونا شده واتساپ بتون بنایزی منیزی شیپانو زن تو مزنون او اکای دلیل همجا دای 400 500 400 هم اکای دلیل جون اکای اکی مومد اکای جون بریم هول اکای دیشون کدام اکای خورا شده اکای شردیل همجا اکای شردیل هول اکای لیتین به اکای هم تاک بیسی شیپانو سویبو اکای خونه روشن بعد همین کن انی خوله نکی بعد اینی میاد خوله انی خوله بره دالشی اکای دلیل رقم 6 خوله میگیش اکای دلیل اکای دلیل شد اکای دلیل شد 6 خوله میگیش اکای جون اکای دلیل شد 6 خوله میگیر اکا جواب متن شیر پلنگو اکای دلیل شد 6 میگیر اکا جون بچه ایفینا پیش اکا اکای دلیل شد رقم 6 میگیر اکای دلیل شد اکا سلام علیکم اکا جون اکا جون بوزی درو شده اکا نظر رقم تیم خب میره شیر پلنگو اکای حکیم آماده شیر نه اکای دلیل شد رقم شد بچه ایفینا پیش کنین اکای بازی بالغانه خاطر میشه اکا ایشوری بازی باز شما کدام کنار پیپر کسی شده نه
این بازی کام کشنه شیپالنگو بازی ترینکن شیرنا اکوی بازی ترینکن شکنی اکای لیتری همه جا بچه خطر زده مکان خریب کافر تو برا بریم اکای جانشوجان اوز بیا رقم خوله اکای دیشون نسی اکای جانشوجان رقم یک همگی سینا سوی بشنه سال اوخی ده هفته رقم یک میری اکای دیشون بیا کشش سوی بشون با گلی او اکو هم اکسا شو اکو هم کلان من خیلی کلان کلان پیمتا خیلی شیرنا بازی سالبلا بله بازی سالبلا شیرنا ترینکن اکسا شیپالنگو کام کشنه است او شاید همون اکل لیتوک شما اون ماشینا من داش هم اکساق شده رقم یک ها اکای حکیم قواد اکای حکیم و شیپالان 600 اونا اکای دلیل 400 اونا اکای شهری صادوری اکای فد اخشون اخجون اکای اکمال او ماشین اکای لیتوین او ماشین من دارچی اکای جانشیر پارتی من دارچی اول بعد دلیل جوجو میشه شیپالان رقم یک 22 اکای جانشیر رقم 2 20 رقم 3 10 رقم 4 21 رقم 5 20 رقم 6 12 رقم 7 21 bu رقم یک شیپالنگو شما میگه رقم 2 اکا دیلیشون همینجا اکا دیلیشون اکا لیتویجون پاکتون شدن میریم اکادون هم اکساق شما زنده و سربالان باشید اون میگه میریم اکا گلیک او شما پاکتون اکا لیتوین پاکتون اوه اکای دیشون ایدو چور یا رقم یک کدام شما گی شیدن ایدو چور برای که در اکای فیدی رقم دام نکنن اکای دیشون ایدو چور کدام شما گیری یا از ایدو میریم تموم اکای فیدی همجا اکای فیدی ها اکای فیدی همجا اومد اکای جانشوی کارتا زد اکای حکیم و شیپالان 400 اکای دلیل شیپالان 300 اکای جانشوی رقم یک 400 پافتکن اکای جانشوی 800 ماشیدار میریم دارشی اکای دیلشود رقمی 400 گل نکجون من دارشی اکای لیتوین گامید اکای لیتوین رقمی 6 200 گل نکجون میریم او جدود مرا اکای دلیجو شده داگیم شدن اکای فیدی رقمی 2 اکای فیدی درام گیری 7 اکا بیا 7 زاگی تابتون شدن اکای دلیل رقمی 2 300 گل نکا من دارشی اکای فیدی رقمی 7 مگیری گامنیز اکای فیدی 3100 دیگر نونا 1 2 3 4 5 6 7 میرین تمام همه دا بول بول همه پیشروی رقم دو شیپالنگو میرین دالشی هم اکساق شمادین 2 21 3 24 20 هم اکساق شما کجای من رقم 5 11 رقم 6 11 رقم 7 22 رقم 1 20 اکای فیدیاجو او شاشه نمی داشت رقمی 1 همه دا بول بول همه پیشروی توغه اکا اکواجو شده زنده و سربالان باشه او میگه میریم اکو هم اکساق شده شیپالنگو این نرتون شیپالنگو اکای فیدیاجو او شواکا میریم لابگردی لو اکای فیدیا او شواکا میریم دارش هم اکساق شدیم زنده و سربالان و خونابوش سریم تا اکا حکیم و جون شیپالان سخن کشیدن لیگ باشه بشکیم او شمین دارشی دکو یک لایکی بزن شیپالان زنده باشه او زنده باشه کدوم او میگه رقم 7 رقم 1 میری هم اکساق شده شیپالنگو میرسه رقم خوریش هم بازی میکنه در رقم تفتا میرین دارش هم اکساق شده بلک گل افرو میشدم اکه حکیم جون 200 اکه دلیل شیپالنگ 200 میرین دارشی اکه جمشه شیپالنگ 700 اکه دیلشو شیپالنگ 300 اکه لیتوین 100 اکه فیدیا 3600 میرین دارشی ایدو الان گوش میکنه رقم 1 20 رقم 2 10 رقم 3
22 رقم 4 20 اکه اختیار طرف 102 رقم 5 21 نبوده که بازم رقم 6 13 رقم 7 12 اکه بو رقم 6 او شاید رقم 7 بریم اکه شیدلیجو ما گفتم بگید دوستان و برای چکی اون زمان کومزان شیره نه او شاید رقم 6 رقم 7 بریم هم مقصد شده پلنگو او مگه میشه زنده و شده ما دوست آن باشه که گیر دست دوست در پریشانی و در درمونگی او مگه 3 و 4 گل کمون هم مقصد شده کنه رقم میگه شده پلنگو من دارسی خاص بدم او شاید همین روز میگه که بازی برادر شده پلنگو بازی کانال ترین کانال شیرین بله بگو لفون شده چند گلی را و فقط خاموش بکنم یک کانال جاسم اول اکه شیرلیجو شامتون شده اکه حکیم او اکه دلیل شده پلنگ 100 اکه جمشید 600 اکه دلشود 200 اکه لطفین 600 اکه فدیا 3500 او اکه سفر شو اکه جون دا او چرا اکه جون رقمی 7 20 1 20 2 11 این 35 گا بگذار چه رقمی 3 11 4 21 5 20 6 20 اکه جون 21 زد افکرم بو رقم 4 او شاکه دیل شد من داشت رقم 5 دو جمعه تمام اکه سفر جون خوریش هم باید یک ادام خیشه نه نریم او مگه شده پلنگو هم اکثر شده اکه حکیم جون پافتور شده او اکه لیتو پاس شده اکه جون هم پاس نکن شده نریم اکه حکیم رقم 35 اکه جون پافتور شده میریم اکو هم اکثر شده زنده و سربلند و خنابا بشین او مگه میشه پلنگو دوست آن باشه که گیر دست دوست 14 رقم 5 میریم گابلس اکه گابلس بریم اکه حکیم و پافتور شده میریم اکه دلیل او اکه جمشید 500 اکه دلشود 700 اکه لطفین 500 اکه فدیا 3 و 400 اکه حکیم و پافتور اکه جون رقم 35 اکه لطفین فهمیدم 35 ایش همه کدوم رقم میگیره اکه جون اکه حکیمو یک ببینید حکومت به پاس بکشه نه پنج سه اکه حکیمو راکت هم بکشه نه بله اکه فدریون 3400 شیده من دارشی اکه حکیم اوی راکت هم بکشه خود 7 6 پاس نکنه شیرو نمیریم 5 10 6 گام زکه جون 11 7 11 11 اکه بونو داخل خورش شیده 10 صبر میکنه شاکه جون رقم 4 21 رقم 3 23 رقم 4 20 اکه جون بو رقم کشید بو رقم 3 او شاکه رقم 4 میشه نه هم اکثر شده اکه سفر خورش ها گام شیده صبر میکنه ما او مگه شما زنده و سربلند و خانواده شین تو در این خانه و بورک شما لبودایده بوده لبودایده او شما اکه حکیم خود بوده بشی شیده برین 3000 رقم شما میشه پرنگو زنده و شیرون دوستان آینده یک دیگر میگه من داشتید میگن که چانسی پاستا شیرون
3000 رقم 4 میریم. اکو یک لکی رو ذهن بکنیم و فتره لک رو فراموش نمیکنیم شیر پلنگو. خب من خرید بخود پاس کنیم مخواهد برای تو که بپرسیم تا شیر نه. میره داشتی. اکه حکیمو دسته بیم دکه جون دسته دیگه اونا. اکه دلیل 500 پاس شیر 400 رو دیگه اونا. اکه جمشید شیر پلنگ 400 دیگه اونا. اکه دل شد 600 دیگه. اکه لیترین 400 دیگه. اکه فدیا 3300 رو دیگه. میره وکا هم اکثر شون رقمی 4 رقمی 4 20 5 21 6 11 7 12 1 21 2 10 3 21 اینو میخوام بگم اومد که دلیل 400 خود اون انداز که برام بده شی پلنگو اکه دلیل ما 400 شینا برام بده شی پلنگو 300 روبلی جنون تمام شی پلنگو جنون به پیش میگیم ما بوتو میفهمیم بریم وارا شد 5 1 3 اکه دیشو 4 2 3 vale بس اکادمی ما اکو یک منتک شی پلنگو آبا چه کانالی مومه بریا عزیز اکو یک منوت برای کانال ما جالب کدوم زاگه در یوتیوب میذارم برای پیشگی بلا دوست ولی تی بریم دوست ولی رقم سه میشه پلنگو دو تا اکا در جا شاشه نه پس اکا در پاس میکشه نه میریم اکا در پاس کنی شه نه ما هیچ شما کنم نه پول پولو پاس شد میریم دو تا رقم سه میشه نه هم اکثر شما کنیم ما بالا نه بالا نشه رقم خیلی داره اکا در دو تا رقم سه میریم بلین دو سه ولی در شی پلنگو میریم دارفی اکای مصطفی خوشا در کجای ما او میگه شی پلنگو میریم اکو دو سه ولی در میریم اکا حکیم او اکا دل شد 300 اکا جمشید 300 اکا دل شد اکا دلیل اختا توی 900 میریم دارشی اکا دل شد 500 انا اکا لیترین 300 اکا فدیا 3200 اکا دلیل اختا 900 بود میریم دارشی همه خسخ شده شی پلنگو رقم 3 11 4 10 5 21 6 11 7 12 1 11 دو بوشه شیرینار 20 هفت میدم انی زدن 11 10 11 او رقم 5 رقم 6 میشه شیرینار هم دا برد بوری هم مقصد شده کدوم او میگه میشه پلنگو دوستان آینه یکدیگر ای نه میشه پلنگو هم مقصد شده شیرینار زنده و سربلند و خانواده باشین تو در این خانه مبارک شامل داشتید این نار تو میشه نه هر رقم 6 میشه شیرینار او میگه میشه پلنگو او میگیم هر جا که سفر داری قربان سر گردم قربان سر گردم میره شیرینار رقم 5 رقم 6 تو تاش میگیم اکه حکموجو او شیرینار میره داشتید هم اکثر شوی شیرینار زنده سربلند خانواده باشید اکه حکیم شی پلنگ 400 اکه دلیل شی پلنگ 800 اکه جمشید شی پلنگ 200 اکه دلشو شی پلنگ 400 اکه لیترین 200 اکه فدیا 3100 روبل دیگه میریم هم اکثر شوی شی پلنگو او میگه من رقم 6 20 شما اکادمی ما رقم 7 22 رقم 1 11 رقم 2 20 رقم 3 11
رقم 4 31 رقم 5 10 bu رقم 4 رقم دلشاد او رقم داشت رقم 5 هم وقت سخت شده او میگم شی پلنگو جانم تو را ده درد نمیاد تو گناهی میگه تو بابا تنیا جانم تو او گناه کلون نکنه میگه اکل سفر به جون شو اکل او شبرس اکل سفر به اکل سفر دیگه اکل اون پلیس ها رقم نتیشه مرسی اون سلام میشه شی پلنگو او میگه میری 14 اکل 5 تو تاش میکشه نه زنده و سربلند باشین اکل سفر به جون او شدن تمام اکل توگیار سخن کارکاس سخن رکته من دارش زنده و سربلند خانه آباد باشین من دارش این اکل حکیم و شی پلنجون متا 200 روبل دیگر اکل دلیجو شی پلنج متا 700 روبل دیگر اکل جمشید متا شی پلنج 100 اکل دلشود 300 اکل دلشود نه اکل دلشود 900 خود درگه اکل لطفین 100 اکل فدیا 3000 من اکل دلشود 900 رقم 5 10 رقم 6 22 رقم 7 22 رقم 1 20 2 10 اکل تلفزیون پاس کرد کجا نماد اوش شدم 20 4 11 اکو وارم دو 300 شرنار اکل تلفزیون پاس کرد من پاوش شدم کجا خیلی نیست که مقصد برو بی شاش دواره اکل تیم بریم باید رقم 6 رقم 7 من داشتی بعد دیدم که خونه کتاب اکل جمشه رقم 1 من 300 مرحمت شرنار اکل حکیم و رقم 3 و رقم 5 بریم اکل حکیم و 3 و 5 من داشتی اکل دلشو 4 بریم رقم میده شرنا شی پلنگو رقم میده دوباره یگون کسانه داره شرنا این رقم مرا یک چشم اکل دیشو رقم میده گرد نیست مرا یک چشم در کامنتر اوکی من این سنور میکنم که کامنتر خیلی فوکس هم میره دارشی هم اکساق شده شی پلنگو 6 نشون داره رقم 7 بریم همه در بود بولی همه در پیشتری کدام از او 6 شی پلنگو اکل جونوی ما هم اکساق شمادیم اکل حکیمو شی پلنگ 700 پرس شیدر گپ تمام نه من وقتا اوخی کارترم ندیدم میکشم اینجا کامپیوتر دوشو میکشم شینا سه توز پریز دو اکا دولار توز پریز سرا که اکو همو 200 میلیون باشه من دارشی ولی اکی سه توز اسمو شما موده شینا من هم اکساق شدیم من برای که سه توز بسیار بعد نبرم در روزشان که 4 5 6 بود من توز برم درش زیاد اکو هم اکساق شده میریم شاش نشون رقم 7 تو تاش میکنیم لایک مون لایک همه ادامه که دمی سه تو تا میگم داش و بو مثلا I have made şeyler set to the prism bak mantıklı bir şey. Ma bakı ganda tuz bir soru bunu kankama trinka bir soru kim batu. Merin. Allah rakami ya akal canşejon du sane parça şeyler. Akal hakim şey paran. Sesadu bilgan akajon. Rakami çoru du. Akal dilşod. Sesadu bilgan ona men dalşi. اکل جمشید 500 پاپتا 300 دیگه شما من دارشی اکل جون ما کس بذار اوشتما شرینا حضور انا 800 روبل او میگه میریم ها وقت شون شرینا دوست اکل جون ما که خون شی پرنگ اومد سویبور از همو اکل سویبور از همو اومد شرینا میریم بوزی چا این بوزی ترینکا کجا میریم اکل جمشید جون اومد شرینا میریم هفت کرد اکل جمشید اومدی موندگم خوری نه اکل سالفاجو او چرخ اکل جمشید اومد اکل جمشید با چه قدیم اومد اکل جمشید
رقم یک اومد اکا میدونم اکی فیدیا اکای جمشید اکا جان اومده شیر نه من میگم بوزی چیز به اخوص بازدینگارو نیست تنها کنو دادم میگم کس نزلو ای بچه ها هفت هفت سیویاک یک یک بیسیاک دو دو بیست سه سه آمدگه پلت بیسته خیلی بیوخه که رقم چور چور بیست پنج شده پنج ده سالوزی سه بازش شد پنج هزار بزنیم رقم شد ده اکو بو رقم یک او شد توگره اکجا میری دارشی هم اکساف شده رقم هفت ده رقم یک میریم او میگه شده هم اکساف شد یک لایکی میزنیم همه که پنج هزار یک برگه که سالوزی جون میریم اکجا نیم رقم هفت ده رقم یک میریم اکای فیدیا او شد حالی چه خالیش خوبه معنی که خاکی خنه شهر بیمون اصلا من ببریم اکای لیتین پافتوره که جون اکو هم اکساف شد زنده و سربلند و خونه باش اکای لیتین پافتوره که هفت ده رقم یک میریم شده نه میریم هم اکساف شدیم پافتو باشه که رکته همه چمون اخیر آقا مونده که لیتین جون من دارشی تو ساعت دو خیلی یا خود دیگر نمیره از اکای لیتین جون یا خود دیگر اکای لیتین جون به یا خود دیگر دو شده میریم اکای دونیم کی باش اکای که پول پافتو کی پول پافتو اکای حکیم و شیپران صد گلون اکای دلیل شیپران 600 گلون اکای جانشون شیپران 200 گلون اکای دیشو شیپران 200 گلون اکای لیترین شیپران انک آشنیم اکای فیدیا شیپران 4700 گلون برین دارش هم اکساخشون شیپرانگو زنده و سربلند باشین رقم یک رقم یک 21 دو دو ده سه سه 11 4 14 5 5 11 6 6 10 7 7 21 اکو بو برام دو شیپرانگو مرحمت 300 روبلی اکوی برادر مرحمت شده رقم 7 رقم 1 برکن یک نشون رقم 7 میریم برکن رقم 1 رقم 7 300 رقم 2 میریم شیپرانگو اکو رقم 3 و رقم 5 می دارشی اکای سالوی دیجو به یک برگ مال وقت میده اکای دیشو رقم 4 میریم اکای دیشو جو رقم 4 میشه اکای سالوی دی من دارم مردکم 7 پاس 7 برین دو شش توی boş. اکای لیترین شش پاس بکشین اکای دیلیشو سند پارتوی خیلی میرین اکا دو شش دواره 300 روبل خونی مونسته شیرینار اکای لیترین شش اکای جون 300 پارتوی سالودی میشه تمام اکای سالودی پارتو بخدو میرین اکای لیترین رقم 6 میرین دارشی اکای جون رقم 2 خونی مونسته شیرینار اما اکای جون میرین اکای لیترین 2 اکای لیترین 600 پارتوی سناتلو اکای سناتلو چند پارت شیرینار میریم یا من اکای ساتیل گاب بیتو اکای لیتینجو میریم عدی میریم اکتا شیرینار میکپونیمش هم اکساق شوی کده بده 1800 رو شوا او میگن شیپرانگو اکای سفاوی رقم خولید شیرینار سال بکنیم من میریم ساتیل قرابوی کو اکای سفر بجوز میرسیم اکای سفر بگی دیگرم ریختید استغفرالله زگه میریم درسه کلما رقمی یک نشون رقم دو رقم یک خواهد کردن مفتیات میبود که سفر به جو میبود شینا روی کردم شد کجا مزاجی قمرگی هست میریم اکور اکتا که شیرین هست اکای سناجو رقم میرسن شیرین هست رقم خولی شد شیپان انجام
یک برگ نه اینجا کارتا ویبرام که یک کارتا ویبرام که یک کارتا ما کجون انا مخی اک تو قد هر دونه یک کدوم بالام بروه میشه کجون بریم میشه بریم اکای رقم 35 اکای حکیمو گام ده کجون زاهدین ما روزانه میزنیم بریم اکای الهامجو اکای حکیمو شیپران 100 دوشی 500 گرم کجون ما می دارچی رقم 4 اکای دلشود همینجا اکای دلشود اکای لطفی 100 گرم پاکستان می دارچی اکای دلشود 100 گرم پاکستان بریم هم اکثر شو اکای دلشود 100 گرم پارتوی می وک کپون شیپرانگو میریم اکادون هم در برد بولی هم در پیشروی 1800 شو رقم 2 بسیار 3 پارتو سالیل کپون زایید با رقم 3 22 4 20 5 بعد یا اوضاع اکادون که سفر به رقم 5 12 6 11 اینا بود شروع 7 10 یک شیرنا 10 اکادون سه نکنه تازه اکاو شو اکای سنا حاکمو می داشت رقم 4 هم در بود بوله هم پیشای تبدیل تشویق تبدیل دچه رو میرم اکو هم اقصاب شون شیپارانگو زنده و سعودم و ترای در پیش میرم اکوی ما هم اقصاب شون شیپارانگو زنده و سعبالا موشی اکای دلشود رقم 4 پافتوری اکا اکای لطفی رقم 6 پافتوری اکا نریم این نکنی پس کم نیست اکای دلشود رقم 4 پافتوری اکا اکای سفر همینجا اکای سفر بگیرم اکای سفر 3004 میریم اکو هم اکثر شون شیپالانگو زنده و سربالا موشین اکای سبزالی شما دکا میریم اکای 5 3 شیپالان میمون تکجوی ما که بوشه اکای حکیمو 2100 روبل دیگر اکای سفربک همینجا اکای دلیل شیپالان 500 روبل دیگر اکای جمشید 100 روبل دیگر اکای دلشود اوه اکای استاتوجا خالی مونشیدن بریم اکای لیترینیو شما دکجون اکای فیتا 4600 من داشتی اکای سفر همینجا اکای سفربک اکای سلاتولو رقم 6 4 خولای رقم کدومش میگه اکجون اکای سلاتولو 6 4 رقمش میگه اکجون میریم اول اکای تجربه که میسن شید نار اکای سلاتولو رقم شید نار اکای زکی میگه چی سونا نو بفیرا پیش اکای تجربه اوشکا تمام اکای تجربه رقم 4 اخیر رقم شید نار میریم تجربه رقم 4 میریم اکای سناتولو رقم 6 میگه اکای سناتولو اکای سفربک همینجا اکای سفربک خدا می پارتو اوشا میگه نیست اوکی ایفری پدرنالا تا پیش کنین ها اوکی ها بر پدر ما ها نالا اوکی ها چی ها بنایز ها 6 7 9 12 14 اکای سناتولو 6 میگه اکجون ها اونجا ما دو رقم داریم هم خیرته اکای سناتولو ایفری کان پیش کنین دارشی اکای سناتولو رقم 6 900 دیگه دونا بریم گیرید فکرم نسخه هدو پافتگی بین داشت رقم 4 اکای تجربه رقم کنشه نه من رقم 4 4 21 5 5 10 6 6 21 7 7 23 1 1 30 2 20 3 شلونا 30 وارم دوشه پلانگو 300 روبلی جارات نه برو وارداک من دالشی
Akay kadini 400 geldi ona şeyler karta bunu bana ödür şeyler vereyim. Kime daha zor. Akay fedacım buna daha da tarifim şeyler beni dalış. Marhamat varan sesadbili varan rakami yak rakami 2. Akoy varadro marhamat TCK rakami 4 şamil ruarday beni dalşı. Soybu rakam marhamat akay hakim rakami 5 şamil ruarday vereyim. Akay fedya tam naduran gabnis. Akay fedya hav. Akay fedya hav. Şaş akay sınatulu vereyim. Hoş bir gabnis. Akay dalet drama gir akay dalet drama gir akay hocum eteyim. Ne ham aksak şöyle akay dalet drama gir saat. Du pas akay dalet paftor şey narco. Dura bara gufta men gabnis. Yani şunu aydım vereyim. Hoci ham approach şeyler ham aksak şöyle falan go. Windows sarbaran da konuğu şey. Gılar da olsa kadar kafam atar kadar. Böyle dağılış ham aksak şöyle şeyler. Doğrusan oynayı yak diğer anlamda beni dağılış. Ama gabnis bak şişler hiç kana veriyor. Beni dağılış. Gab vay hamil kimonun kalan bir odamda bir uzat tamam şöyle. Ben zinde o şarkıcı ma o şarkıcı ne da. Ben gabnis akay. Akay lisin xitoyi xitaqika hiç kay istimal elektroy kay kun. Tamam mı burma? İlk xitoyi çiyor kay tı. O akay hakim o bege kabalaşa vara budurayım. Meşa şey palango meşa. Beni dağılış. Akay lisin xitoyi azdan xitoyi dandakla katav sarto sagame gardi. Şükri xuda. Giriz makay sınavlı şaş ayakta kaconuma. Şaş ayakta şeyler vereyim. Akay da hazır tarih makam ben dağılşı. Akay teceke şey falan saat durum lidgal ona şeyler ben dağılşı. Akay pan akay hakim o şey falan hazır 800 lidgal ona ben dağılşı. Akay ya akay fazlidin da hazır tarih kan da hazır 300 lidgal ona ben dağılşı. Akay şaş akay safar. Akay sınatız akay sınav şey falan 800 lidgal. Akay dalil. Akay dalil 200 lidgal ben dağılşı. Akay معروفم او خشان akay ما ما بوم فخر و بهترین دختر و تجربه داره جنون من دالشی اکو کس مثلا 1800 شکل من نه اگر akay سفر بک akay سفر نمیشه خیلی akay معروفم akay ده همه دا برد همه دا پیشروی کس مثلا شوار akay ده دا سه 22 جانم با پایش akay 4 10 5 20 6 11 7 10 1 22 انا کدون برادر مرحمت سالبی برا شدن موافق طلب گفتگی شما مبارک شد میریم اکادون برا شد رقم 1 رقم 3 نشون رقم 4 میریم کو اکوی برادر کی میدونه شه در اکای دل در پاس کرد جوش دا گاب نیست اکای کریم برا شه پلنگو برا سالبی مرحمت از تو برا میشه اکای حکیم یا 5 میدونه وردا همین برادر بوشک بدونن اکای حکیم رقم 5 میریم اکای سفر برا 900 میدونه اکای سفر رو رقم خالی بودن بدی شینا دل ساکجو متتا برا 900 شینا میریم 7 2 6 4 soy boş برا 7 پاس کار 6 اکای سنات پاس بک شینا اکو برا 900 یا odam durmaga şey falan var ki şoma budun gufta iş kadar var 900 rulan da şerina akay maruf du akay maruf du mere makadunu oş şey parango haf şaş çor akor akam girin hoci çor ha TCK çor adro var şey parango soy büşküş dur vardı akay TCK akam çor akay TCK 800 partoy mere dalşi hafta şaş akay şam şojo salam aleyküm xşon akademi ma
7 6 давараи 9 сарбула хулия мерим. Ако 7 6 давараи 9 сарбула хулия. Акай собун 6 абиги 7 абиги охшена. Мен далши. Хоҷи 6 сорбун 6 габли. Сорбун 6 7 холи мошелуна мерим. Акай шамшот кушон акаҷон. Хоҷи теҷеки ракета мекешелуна. Кас мезан 4500 оша. Акай маруҷон ракета мекешена. Ҳама қисақшон шепалангу. Хоҷиҷон одам аввал адими ракета мекунад. Ба маслиҳат мекунад шелуна. Мерим кас мезан оша шелуна. Севу 5 асми. Тамом севу 5 асми буда. Гап нест. Севу 5 асми. Ҳар ҷага одама. Се нишона рақами 4 мерем 7 мол холи бошед.